استقلالشم اعلام کرد انگریز پٹاگی وتی مصلحت صابا آرا منت و بارڈر اپرائزنگ ای زبردستین پیپرند 3-4 ہزار پیپرند تو ہر کسر ریفرنس لوٹید ایشان ریفرنس هم گوما هستند دینش و بعضو کم شنگ نبوتند انڈین ہاؤس بریٹش لائبریری چی به مکران بارڈر اپرائزنگ ایک ایسے سادی کم مکبری توجه دیگ بیتا که چطور مغربی به قول معروف بلوچستان گو مکران رند هوربان تو 1900 بین 1913 تا 1918 زبردستین جنگ گو انگریزان دیند اور تقریبا ای جنگ چیزین کم ز کم 1000 مردم لشکر معروفین مردم چه میر دوست محمد خان جند ناکو هم ته همه گومازی که ماشما گوشینی گومازی کشگ بیت ایشان تقریبا 14 کیلومتری گوادر شان فوج سر بیت لوٹند گجرا چه گوادر بتا چینند ماشما خبر 1914 میر بهرامخان بارانزیه خبر کنن و آیه پورا ریفرنس و صاحب کتاب و آئی پچی گوادری گپ نکورتا ای نبی تک انگریز زوراک بوتے ہیں ای بھی تک دگا دلیلانی واتم هستن تو تو این کسی آیه تحمل نروین پدا برگردین جبهه تحریر بلوچستان 1962 جوان بود میر عبدی خان همه تا سوریه و عراق را پدا میر عبدی خان تسلیم بود اور وتی ہما چریکانی گوشت بیائے تو تسلیم بھی جبهه تحریر بلوچستان پا آزاد بلوچستان چه ایران در حت رابطات سوریه یا عراق آئی وتی مزن تاریخی دارید و چن آئی راند راجی زرمبش رحیم زردکوی و یاران جوان کرد من خیال 1972 بعد جنگش هم داد زبردستین جنگش هم داد در رحیم 1980 شهید بید اور نون آئی بسلا وارث یعنی کہ تحریر بلوچستان وارث رحیم زردکوہی بود و تے راجی زرمبش اور مروچی راجی زرمبش و تا ہم ہمایان وارث زانت اور پا استقلال بلوچستان چه ایران کار کنگت ای که واجهان وارنایان ایده نندان تانچو به سادگی گوشند که آدم یعنی ایرانیان آکوپاید بلوچستان او دا بلوچ آزادی نلوٹاند یا پا آزادی جهدش هیچ نکوتا ای یک کم کوئی ہما خون شہیدان ہے کچھ کہ رحیم زردکوہی و بیباگ و آئی ابرات و آئی یاران و ناانصافیند که ماشما پحکی کنین اگر که ماشما ای ور چی کنین شهیدان ماشمار نسبت به وامدار شهیدانن که کم ز کم اگر که دیگه چیزی نکنین یک احترام ایر بکنین آیا پا همه آب و خاک بلوچستان ماشمایی گوشین و همه ارزشان بلوچی و بلوچستان آوتی جانان قربان کرتا ورناین جنگ بروتین ورنا بوتن و چنایی رند هم هنگات هم مخلوق وتی جانان دیم کنگن خب نزور احتمالاً بیتکان تی استراغل شیطه شکنی بله پشین که پا نزوریا یا پا لاغریا مردم وتی سیاده و ویل و نکندگه نه پا نزوری پا جنگ بلکه ماشمان نزورین بله پا طلب حقوات و نزور و نه دیگه نه یک مشمی حق کند نو مروچی اگه گپتن کنینی بلچه حقوات و نگوزین دیگه نه حق می حق کند دیگه نه نو کوشش سکنه که آپ لاب بینو ای جنگ ہما پہ مشمی پہ پیرینان کتا و کٹتش ماشمای کٹین یا ماشمی چوکی کٹن پچه که نشنالیزم ملت هنچینه که به من و به تو تمام نبید شی چه کهنیان یحتا
به منطور رسته منطقی دیگری دست دهین روین، بله به حساب یک مردم یک ملت ماشما زنده این. یعنی گذشته و حال و آینده ایدرو هور کوبلند سلامت باته تو منتوارن شورش من تو وحداتو ما هم بگوی باز خبر کو طبق معمول بقول گجران سلامت با. جی وجب چنا دیوان ایریا میں واسطہ کہ شما بے ورک تکنی دیگا نتوار وگنلوٹی نو ایشن کے جوان شما ورک نگئے تھے مرایا سنگت گنگو نے مگا جی سنگت گنگو شما ورک کنی شما گنگو لے کتاب نظر بولے شما گونگی چے ساوا ورک کرت کنے بولے ورک کنی جی منوار خیر گنگوے ہوتی ایک تاریخی ہستے اگر کسانی شما بزانتی بلے منی توارو من خلال رکزا واجہ میرا پیسر شما دیوان کل نندوکن یا گوشدارو کان درابات گوشا گپ آکے مناو کنگی کی تو منن چی گیشتر منی واجہ ہیں استادیں مہربانے میرا بکوتا پرچہ ایک پولیٹیکل مردوں میں سیاسی مردوں میں تنظیمی مردوں میں و قدیمی مردوں میں بسا بلوچستان چستو اے روا بلوچستان تاریخ سیاسی تاریخ گشتے سرپدے من خیر برزے نوشتگی بارے اگر وادک ما چاہ رہے گوشت دارے گے بلوچستان و قبضہ گیر ما میں گڑارواد شیما ہما بلوچستان گوشے کہ آودی گول ڈسمیت نیستا بلے بڑے بڑے ماں دوی نے مگندہ واضح سنگت آستا بار کنا اے من خلق وسترے درد رنجے پاری واسطہ کننتی اکنے میں گے ای سنگت من درست بلوچو شنگوشنت کے وجہ آنے میں گے بزا ماں خیر اگر رودرت کو روچ برکت بوشا روچ درا اور رودرت کی بوشا وشنگا پینے بعد بلوچستانی بگوشے بلے خیر پدا خطہ من خیال وادی کہ گوشک بھی مغربی و مشرقی کو بزا ما گولڈ اسمیت پدا ماننا گا ہے من خیال ہماری چھے تو بات اگر ما بلوچی گا پگانے گل بادی گا پا ما کہنے بگوشے دوزاب چابار ارکز زانتی کوہ سلیمان گیابان مینا پرچی ما مزان مینا سرزمین بیتا بلوچستان بیتا میراب خان ہے نوری نصیر خان ہے سرزمین بیتا خیر منا آگاپ کنگی کی تا مانگو واجہ میرابا کتا بلے من یا گاپ پی کنا دا کہ واجہ میرابا واجہ زارتکوی بارے گوشت خیر من یاد انت کہ زارتکوی بارے 2000 منا یاد نہیں اشتا یا نوا BSO وقت کونسل سیشن ہے اٹکتے کہ آئیے نامہ ہم یا کہ زارتکوی وطی نامت کہ من نزانہ پدا راندہ چطور اے بدلیات 2009 اچھی بات 2009 آو دی بلائیں وشیں مستاگیت بلوچے آزادی گپا کہ رحیم وعدے کے آت کو گنگوڑا مائی سار پد بیتے کہ بلے وجہ واقعی گولڈ اسمیت مردمانہ شاہ مشتبزہ تیلان کے داتا و پروشتگے واجہ فوائد سوری جنبا غلطی سر بخش اوکے رحیم زرتکوی انچکو واجہ میرا بگو 980 شہید بھی رحیم زرتکوی آئیے وعدے کے ایک فرصت رسے تو آئیا آزادی ہے بیزا انڈیپینڈنٹ گاپ کو جانگی کو اگرچہ پیسرا ماستبلے رحیمہ یہ چیز اعلان گشتی انڈیپینڈنٹ بلوچستان اعلان گشتی کے ادا آبادکار بعد در بیان بلکہ آبادکار بازی نہیں گیپتی نہ کشتن تیانا گشت کی شب سرزمین نے بلوچستان شمار روچی در آئی گی ہیں بلے منی خیالا اگرچہ من چکے بزانا انڈیپینڈنٹ بلوچستان آنے میں پدا ماگر گا پکنا اے پدا بیگوام بیتے ہیں وشنے بھی انڈیپینڈنٹ ہے اگر تو پریکٹیکلی اگر گا بچارے منی خیالا ما پدا رواں ہودا کب کے بعد بگیشینا مشرقی بلوچستان ہے منی خیالا من 1996 آئی چستویر بیتا وا منی گوشاں وادے کہ ہما انڈیپینڈنٹ بس جو البتہ من 1948 واجہ عبدالکریم گا پنہ گوشاں کیا یہ رہا یہ چیز لوٹت کوچ پرچہ ہوتی قبضہ بھی تاکہ آبار بلے پدا آئیے منی خیال ہے یہ چستویر 1996 چھے اگر چیک بازی نہیں معلوم نہیں بلے 2002 غالباً من خیالہ کہ آودا
لاتی سنگت شہید بھی تمنا دوے نام یاد واحدت کے صوبدارا کڑائیے چھ بعد بھی یہ نام درت کے انڈیپینڈنٹ جنگا ہیں اگرچہ فکر سوچ ہوا ظاہر پیسر چھ بلوچانی بیتا نہ منتے گے نہ گولڈ سمیٹ منتے گے نہ دگرے من حیران چوں سنگت کجام آیانی فیکٹ چیت کے گشنتے وجانے بلوچستان آزادی جو تنہ کنگا یا سوچنا دارا انچکے شورش پیسر گوشت ما سنگت بگوشا ہمیں آخری انگیں ہمیں کسانی زرمبشت کے ہستیں من نظر سنگت معلوم نہ اخبار وانا یا نوانا منی واجہ عبد سالگیں جوان آنا اودا ہستے پانسی حکم دے اگ بیتا پرچی واسطہ کہ اے باندھا وتی بلوچ سرزمین آزادی گپا کنا اس آنا ہمیں جوتکار بان ہمیں فکریں مانتی بانتی نہ مانتی شبہ مسئلے وطن بریشی منگوشا مغربی بلوچستان ہے تقریباً بلوچ یک فرصتی ہڈ کھنگے رندا ہاں نہ کہ فرصتی ہڈ بھی دے گیا بلوچ فارسی تو کوشنتی پہنچ سواری بے کننتے نہ بلکہ بلوچ روا گیا پامے نے مکے وتی آزادی آتمن دست بگیرتے اگر چاودا جبر زور ظلم بے حد تحاشا شورش گو پاکستان بلوچانہ دوسری باگار کا نام نہ کن دگران نام کم بلاؤدا ڈائریکٹ امولا رجیم پانسی حکم داتے پانسی داتا بلکہ وجہ زانا مارے بے حکم دا کہ خدا مش جنگ پتالن کے مذہب نام ہاں استعمال کرنے گائے بلوچان خلافہ بلوچ اگر ملا ہے بلوچ واسطہ کار کرنے گائے مروچی میں واسطہ ثابت بیتا کہ آؤدے مروچی ملا ہم روا گن کے باندھاتی کے بلوچستان بیچاری تھے بلے میں مشکل یہ بیتا ما بلوچ بار کتا ملا سردار فلانی مڈل کلاس قومی میں چوت کرنے کی کوشش نہ کتا مہارو وقت وقت حملہ نمی چیز کرتا پیش داشتا کہ وتی بلوچ دشمن کوٹا داتا مارا بلوچ سدھ کرنے گئے بلوچ دشمن کوٹا کش گئے بلوچیت تہار کیے گوڑا میں آزادی دیر نبی اتمن میں آزاد پہ 100% آزاد پہ میں نوار گشتار گئے جی سنگت گنگو شمے جوانے برتا مارایان سنگت کمبر نے مگا کہ بلے ہوتی آبران جی سنگت کمبر جی السلام علیکم سلامت بات دیوانے پر مڑائیں براتو دوستو عزیزاں بعض وشیں دیوانے اور ماشاءاللہ نے بعض وشیں گپ بھی گئے منگو سنگتاں چیز سوال ہستے ہیں سوال اشنت کہ آیا میں بلوچ یعنی لیڈرشپ جو ہستے ہیں اور آیا تو کا انچو توانائی ہستے ہیں کہ دوئیں محاذہ یعنی جنگ کت بکنا اور جنگا داشت بکنا اچھا قابض و قابض ہے نا چاہے ایران گجر بھی شر یا کہ پنجابی بھی شر ہر تو میں کس نے بلوچستان سر قابض نا بلے منع کو کلی ہمیں یقین سوال ہستے ہیں کہ آیا ایشان تو کا انچو یعنی کمان انچو مضبوط ہے کہ دوئیں محاذہ جنگا داشت بکنا اور دومی گا پد ہمشین گیشتے یعنی میں قرآن بلتے یعنی آج ہما ڈیت اسکواڈ مردمہ کہ پوجا کو امرداری کنگا آتائی کہ ہستین ہمیں ہی دستے ہمیں ایران مردمہ ایرانی بلوچاں کہ اودا ہمیشہ جنگ کنگایا اودا کیسے گجر سرا کسنا جنگ کنا وہ گجرانی کیسے اودا مورچہ گجنا جنا تو شر قابضہ تو جنگائے تو پدا ادا کہا کیسے کہ پنجگور کیفا پترے پدا ہمیں پاکستانی آرمی کیفا پتر گئے تو باقاعدہ سنگت شمارا گندگایا ہمیں بارکش کہ کیسے بارکشاں بارڈر ہمیں شمارا گندگاں وہ سلاں شمار کیسے پاکستانی کیسے وقائی کیمپ بھی تھی ٹھیک کیسے چوکاپ بھی تو کسی ٹوٹلی سنگت شمارا گندگاں اور مارا امیدہ پدا مردم کمو بجنی کی بھی یعنی یہ ہمیں جوہد کے کیسے ایک اپنی بلوچستان بھی گائیں گوڑا یا کہ شما بگندے گو پاکستان ڈیل کو تا یا گو شما پاکستان آوارے گو او اشیا بادیں یعنی مردم بگیش نا صحیح طریقہ ہے جنگ و شہر اگر تو جنگ کو کرے تو دوئیں ماہ جنگ بیکاں بلے اگر یک برے ہمیں جنگ کیسے تو نزدیکا رستے یا آیا تو ہمیں جنگا کیسے فروش دی کی کوشش رہے تو باقی سنگت اسنا ہوتی شما گپا دیما برے او منتوارا منی امی جوستانی پسوا دیے ما شما بعد منتوارا جی سنگت علامہ شمے دوستانی پسوا دیں بلے سنگت آواز نے مگر ہیں کیا ہاتھ بطور جی اسپیکر مارکو دو آرنو
گپا ہوتی بھی جا ما از ا کو ہوسٹ ما زیادہ گپ نہ کنا ما بس کسانے پوائنٹان سر کم ریپلائی دیں پتہ دیگه سنگتان ما جو سپیکر میں مامائنا گپ زیادہ ٹیم دے گپ کرنے واسطہ پہلا گپ پیشے ما مشما کنفیوز مبے مشما یہ چیزا بیچارے کہ جنگ مسلط میں سرا یا ما جنگ کنگ لوٹے جنگ مشمی سرا دو ہی نہیں مگا چ مسلط چاہیے ایران بھی یا پاکستان تو جنگ بکنے آنے گما مکنے آیا کایا تی سرزمین سرا تی سرزمین قبضہ کرن تے ہر چور جنگ تی سرا مسلط یہ چیزا ما سمجھے اور بزانی ما شما اگا چما یک چمے بند بکنے یک پاچ بکنے یک مگشی یک چمے چ بنا گے نگے چشونا بھی نا تو چما بچ بکا تو گندے کے دومی بھی نہیں مگا چی آ جنگ تی سرا مسلط یعنی تو لوٹے ملوٹے آ جنگ کہتی تی سرا یک دومی گپ وجہ من سک افسوس بیتی یا براچی سک باز کمر جان نا مطلب ایک دوستی کنا شفیق مینگل کئی منی برات نا یہ جو کیا نام ہے وقت منامانے شامو شیشانے جو مروچی ریاست پاکستان گومیا نا کھائے گا دیما بزنجو وغیرہ ہی یا تو مچا پارلیمنٹ نشتگا یا تو تی اسی جام کمالی نا کہ تو یہ گوشے کے زیادہ تری ڈیتھ سکواڈ مردم مغربی پتہ تو کہ ایرانی بلوچ تو منا زاد ہے کہ گڑا ماتر وچ پنجابی بلوچ صحیح نا تو گڑا منی برات ان منا سگ افسوس ہے تی کرا چشی اوتھینٹک رپورٹ یستی ای گپ سر جو تو کہا گئے اگر اوتھینٹک رپورٹ دلیل یستی بیوتی دلیل ابدے یکی تو ای مچار کے تو ای ادا مایا چشی گپ مجا کہ جو استی مغربی بلوچستان مردم یا آنے مگر مردم آئے گا زیادہ تر اور جو اس کی پاکستان امرا نا گپ باز آبے بخشے ما بس شمارا امی گوشان کے گپے کریں یا الزامی دے شما مردمی سرا یا تو یک قومی سرا یا تو یک قومی یک گروپی سرا نا آئیے گما منی براتو ثبوتا ہم بیارے ہنچو بس گپ مکنے نا باز شمی منتوارا ہما اور جی جان ریکے گتی جی وجہ رایا میرا سرجوی وجہ بلوچستانی کربل من دو ابر کنی کمبر ابرن سر یک گپے محرود کمبر صاحب جنا ہم آبائدوں تی گپا شار جانے رنگیا ایر پکنا او ہمائی کچو کیلا پکنا ہمیں بلوچ کے مرچی اگئے ایران ہے چمچائیں یا چائنوار ہیں اے بلوچ دشمنی ارکس انچائے اے بلوچ دشمنی ہمیں کے مرچی مخبرے اے بلوچ سرزمین دشمنی اے بلوچ دو ربیدہ کے دشمنی اے بلوچ لچو غیرت دشمنی مارا ادا اے چارگ نلوٹی یا اے گوشگ نلوٹی کی وجہ یکی چپلان جا گیا حتی یکی چپلان جا گیا حتی مارا اے چارگ لوٹی کی کہ ارکار پر مائے گئے کہ ارکار دشمن پر مائے گئے اچھا ایران بھی یا پاکستان بھی ادا دیگا واضح مثال استا کہ بلوچ آرا یکنے میں گیا پاکستان کار گتا یکنے میں گیا ایران کار گتا بلوچانی چسکنگو بلوچانی جنگا بلے لہتے انچے آبار استا کہ آبار بودکن کے مناسب مبا گوشگا آئے مردم گوشت نکا بلے وڑیں واقعات بوتگا بازیں پرچہ یکوات دی ہما ٹائم ہمانی کھلا 2008 ہمیں ایران قاصد و قاصد کشی کرت پسنگت اربیارا کہ بیا منتر جاگا دائیں منتر زار دائیں چے دائیں آ دائیں منی بلوچستان گپا مجا ای گوڑا ہمیں جواب داتا کہ بلوچستان بطی پسے و پیرو کے نہیں کہ میں بلوچستان گپا مجا نہیں بلوچستان بلوچ ہے گی مناو تی جاگا و مراحات تو تی ذرانی ضرورت نہیں من بلوچستان حبر اچھا دس بردار نبی ایران را ہمیں جواب داتا گا و آئیے پدر رندہ یا گپے کلیر کرتا کہ سنگتا یا گپے بزانے مرچی ایران بلوچارا وطموتا معنی لی وطموتا جنگ دے گے کوشش کا باندھا ہمیں کہ پٹھان مرچی میں پٹھانا چاہ رہا ہوں پٹھانا رہا یکنے میں گیا ملایا و یکنے میں گیا پاکستان اچھے پہم وطموتا مانگ کی شنتا کہ پٹھان مرچی وط ہمیں منظور پشتین چا پٹھانانی طالبانہ ترسا گئے ٹی ٹی پی آیا یہ دیکھا طالبانہ کا ایدم نا آدم منا جنگ مرا کشی آنی تحریک را منظم بوگا نئے لگا پرچہ پاکستان اور افغانستان تا طالبان کی آوتی سازش تا یا قدیتا کامیاب ہوتا گا 2 ملین گا امریکہ ایک تیوگین گیم ہمیشہ کرتا گا امریکہ ہم نلوٹی کے دا ایک مستحکمی کہاں ہے وجہ میرا شمینی مگا امریکہ نلوٹی دا مستحکم افغانستان بھی پرچہ ازاں افغانستان مستحکم بھی یا باندہ
ڈیورن لائن نمنی تی زمین چ پاکستان گیت کشی تے زنتش بلوچستان وتر سندھی منی واسطہ دا کس پشنا کپی کے منی انٹرسٹ نہیں دفاع پک آئی ہمیں پٹھان آرا وطموتا میڈنتا ہمیں کارا مرچی ایران و پاکستان کنگے واسطہ تیار ہے بلوچار چھینے مگا مردم رات دا پاکستان چانے مگا آ رات دا کہ بابا بلوچا بجنی بلے ادا گپ اشارے کی کہ ہمیں مردم کھسی کے بھی اگر یہ بڑے کارے کرنگے گوڑا بلوچ سرزمین دشمنی چاہے ہر کس کے بھی نمکایاں اور جو محراب نیمگا پدر آیا بلوچستانی نیمگا کیا ہوتی ہے برم فکر جی وہ جو محراب واجه جوست که بلوچ چه سه ملک چون وتا آزاد کند لیڈرشپ ہم انگریزی وشن لیجیتمیٹ جوست حقین جوست مارا توقع بلوچ ہم بلوچ جند ہم ہمیں جوست کنان تو ڈانی ملک ہم ہمیں جوست مارا کنان ہمیں کانفرانسان ادمادی مارین جوست جند بجائن جوست جوست سر من یکم که وتی نقطه نظر ایره کنان پولند کسانی که نشنالیزم متعلق کرتا منزانان که شورشی چیز وشی سر زاند پولند ہمیں مئی حالت ہے کہ مروچی ما بلوچان چونین 150 سال پیش پولند ہمیں حالتات سی ملک بحرات خب سعودیت یونین آج کا مدت روس تزاریت آئیے تا آیا نچان سے رسید یکی چونڈا آزاد کرد بله مثلا ماشما بعنوان یک بلوچی میشمی بینش اخلاقی چیند یعنی میجند گندگ چه میجند از نظر شعور انسانی چیند ایشند که ما یک قومین یک مردمین یک زبانین یک ملک واهندین اور یک دیگه غیر اخلاقی فورسان نیروی یهتا ما شما را جدا کرتا غیر فطری غیر اخلاقی میشمی سه ٹکر بار کنا غیر اخلاقی ہیں غیر انسانی ہیں و هر چی دیگه تو هم غیر طبیعی هم هستن این مثلا نقطه‌ای که ما شما پاک سر اتفاقین سیمی ای گپ که شما گوشیتش ای تکنیکال پرابلم هند ای لیڈرشپ سر چونکا ای که مثلا ای استیتا ای استعمال کند ای استعمال کند ای بند ای هستند ای لیڈرشپ حکمت عملی هند چونکا ته همه مشکلان که هستند ای گار نبند ای بند وہ ہمیں مشکلات کا ہستان پدا ہم مارا وتی ملک آزاد کنگین نون وحدی که ما مثلا ایرانین آکوپاید بلوچستان حبر کنین مارا ای ملک چه ایران آزاد کنگین اگر که ما ایرانین آکوپاید بلوچستان چه ایران آزاد بکنین یا ایران آکوپیشن بلوچستان سرا که آئی قبضه کرتا دیل جتمایز بکنین و دنیا بلوچ به مستقلین مردمی یک بمانید که ای زمین قبضه بیتا ای وتی یک روند یک همه پروسس هستند لیڈرشپ سرپدند که آچه راهی رو چی لوٹی تو چانه بله وحدی که زمان رسی زمانی یوین ای کاروکانت ما بلوچستان هر ٹکر مثلا وحدی که مثلا پاکستانی آکوپاید بلوچستان ما خبرکنه مارا پاکستانی بلوچستان چه پاکستان آزاد کنگین چه ایران آزاد کنگین نہیں او دا تی آئیا اما بانڈریز که یوین ریکوگنائز کرتگند آپدا آئیے بلاہجان ہم بند یعنی ایران پدا دخل داد کو تو نکند مثلا یعنی ایران بلوچستان آزادی دیم اوشتاد کرت نکند وحده که بلوچ پرزور ببند و دنیای واحش ببید که استقلال بلوچستان چیر آکوپاید پاکستان بمانید ایشان یک کم که کامپلیکیتد هستند پیچیدگیانش هستند منی خیاله از نظر تکنیکال آزادی بنیاد آیان پیچیدگی نی بل مثلا وحده که طوره که ما گوشه نش تصور شکنه یک کسی لوٹید پرما مشکل پیدا بکن گوشه که شما سین بلوچستان سین بحر بلوچستان چونکا آزاد کنید و ما بار بار گوشه گین که ای ٹکر یک آزاد بند و جدا جدا آزاد بند
بلا آزاتی شانی حقن و هور بیاگ یک مثلا بلوچستان صحیح ٹکران یک جه بیاگ ایشانی حقن بلوچان یک آزاد بیگن یک چه یک آزاد بید مثلا آدگری مورال سپورت مالی سپورت هر چی که مردم دست بید آجه که مثلا فوکسنت ہما ٹوکر کے مثلا چیر فوکسنت تو آئیے مدد کنے یاریے ای حساب ہے بل باقی ای کہ مثلا کئے کجا چاونیت ہیں تو کئے کجائی ہیں ایشان من خیالات ٹیکنیکل پرابلم ہے شان اگر یک مزہ نہ کند مزہ نہ بند یک راہ درگی جی چونکا شانی مثلا راہ حل یک ہم خسارات کی چیزان دیان کم ترشکند آئیے سر مازا ماشمارا حبر کنگی تو بجایشی که شان مزان بکنن ای بند هستند بهره چه همین مشکلی که بلوچ تی بسلا گیرند و هیچ کس تر نگوشید استقلال بلوچستان چه هر یک چنین صحیح نقطهان ببید هیچ کس تر نگوشید آسانی ناپ ورگ کاری ایشیتا با زار و مال و هید و فکر بازین ترا تاوان دیگه یا انویسمنت ترا کنگی سلامت بنادرون جی وجہ پدا کمبرا بلکنا ہمیں ماورتا گپ گشتری استیم بل رہا بلوچستانی نمیکا کہ ابرکن سمی شما آگا ابرکن لوٹے گوڑا دستا ورطان شما ابرکن جی وجہ منت وارا من لوٹے کمبرا جواب بدے ہیں بوشانی کی سیٹسفائیڈ بھی مشمارا مرکزی یعنی کردار نیستے کہ کارانا باہر بکا چنانیہ اگر بچارے یعنی مشرقی بلوچستان اگر آزادی جہد بیگائیں باید شاید کہ شمالی بلوچستان و مغربی بلوچستان چے سرمچار و ورط خوراک آئین وستا تامین بیتے یعنی چه همانگو سرمچار بیاد کنه مشمارا کار ٹکر کنگی گیں او کنگی گیں چو وستر ہر نیمگا اگر ماشما جنگا شروع بکنیں یہ دشمن طاقتور ہیں شان ہور بن قائم مشمارا جنا مشما کامیاب نبی بہترش ہے کہ شمالی مغربی بلوچستان کوشش بکن مشرقی درب کپی بچی مشرقی کا درب کپی مغربی بلوچستان یہ گجر آ بلوچستان داشکت نہ کنے گا آگوڑا چطور کہنا ای بلوچستان لوٹا قبضہ بکنا منی خیال شیتی تی جواب ہمی بات بھی کہ ماشمارا مرکزی بیگ لوٹی کہ کاران باہر بکن ای جنگا ادارہ بکن اور ای جنگا ہنچو پیش ببا کہ شمالی و مغربی باید سرمچار اور ورق تامین بکنن پا مشرقی بلوچستان یا کہ الٹا بھی مشرقی بلوچستان کمک بکن مغربی بلوچستان پا دیما روگ و آزادیا یا کہ مشرقی و مغربی شمالیہ کمک بکنن تی جواب ہمشے منت وارا جی وجہ جی سنگت کمبر شموتی ابرکن لوٹے جی واجہ سلامت بات ہے ابر واجہ راست واجہ شرنگ اپن گئے بلے گا پشی کہ یک بری تو یک جاگیا کی مان گیشتے گئے اما کے مان گیشتا آ کیستن گیشتے رہا کیسے لگتمال بیگاں یا جنک بیگاں یا چکچین کنک بیگاں تو ہمیں یعنی گپ پہ مقصد ہے کہ یبری اما کو تو پستا یبری امائیہ چل رہا کش نا من کے وہ من مینا تو بائدیں بیا منا چا مینا کش پیسر نا تو من مینا منا یلد دی من پتا ترہ بوشن بیا کہ ترہ من مین کنا نکو گوڑا عیسا من تو سائیں گوڑا گرک بے نا گوڑا بوڑ نا تو کیسے ابری بائدیں ماں ہمیں مینین یک جگہ بیتین ہمیں توانائی ہمیں کیسے ماں کے زور قوتی مارا ہستے ماں ہمیں یک کے مینے نہ چوتا بچوٹی نہیں ماں ادا تب تک نہ چوٹے آ دوئے نا مچون کشیں یعنی اگر مردوں بچار یہ ایک تھپلی سمجھے ہم کہتے ہیں گپ کہ یک بڑے مردوں کوشش بھی اچھت بلوچا گوشتا ہے کہ یک مردمی کسے پترہ گوات با تو کسے یک جگہ ہوتا یک مشتکان توانا بھی یک سوچی ردا بھی تو کسے چھنڈ چھنڈ کنے وطر چھنڈ چھنڈ بار کنے روچے ایک پارٹی بنائے نے روچے چار ماں جنڈی چست کنا تو ایک جنڈی چست کنے
ترى كستن يورفام تو بارو بانگه كستن بقالا یک ٹولای بقالا گونه شي بیا من ترى كستن انچو زردیاں یک ٹولای كستن سعودیا گونه گوڑا ایتا ای ساوا من تو زندگی روچا من تو آزاد نبی نا من تو نام سالان کرنا ما غلامی آماچ میں چاہے گجر بھی شر یا کہ پنجابی بھی شر دنگا من ترى منا ترى كستن گپ پہ طریقہ نیستن چتو یعنی کہ من تو چتور کجام پلیٹ فارم میں بنندے من تو گپ بھی جنے ترى كسين دنيگا اي طريقه نيستن کہ من چون کجا تیزی بھی گپتا یعنی من ترى چون متی رایا بیارا وہ کیسن یہ گپ بھی جنا کہ تبلیغ و نلوٹی نا گپ نلوٹی مردمان اما کردار کے اسنا من تی کردار اگندا اگر تی کردار جوانی کرداری تو ہے کہ جوانی یا کرداری ادا بوندے اور ماں وقت تی دومبا کپانا تو کیسن میں بلوچانی مستنی بدبختی ہمشہ مچیا انچو سال ہیں مچیا شرنوے میں تو کا ہنا استے وقت استے من گشاں تو غلط ہے مان شر آگوشی پلان غلط ہے آ شر یک برے ما بینین دیں یک میں یک جگہ یک مشت بے وتی یک کے منظرہ مار رہوگی میں ایک شمی درستانی منظر یکیں چاہے ای دست بلوچی بیشر آ دست بلوچی بیشر مطلب گپ پہ مقصد اشیں تو پیسر ایبرے وطا انچو محکم بکا مضبوط بکا ترہ دوئیں محاذن سرہ تو جنگ کت نہ کرے بلوچانی بلوچ تو کا انچو توانائی نیستیں کیا دوئیں جاگاں جنگ بکا ای دست و آدست یعنی پجیگا جنگا کت بکنے تو نا تو ای ساوت تو یعنی اگا آدستے گا جنگ کنا آگوشما جنگ کنے اگا انتوے مانوشیں قربانی داتا آدست مردما یعنی پیسرہ چی بلے اندگی وحدہ چوشیں بچینے نیستیں کہ تو کہستن ای ادا اشاؤں تو دشمن بکا ای دستا آؤں تی دشمنی گوڑا ہمیں گوڑا بلوچ جند باربان گوڑا گار بھی تو رو نا تو کہستے گوڑا بزا ہمیں تحریک جندہ ختم کرنے لوٹے تو گوڑا پاکستان ہے گویا کہ تو کہستے پنجاب ہے ہم مچینے شریک ہے گوڑا گناہگار ہے گو تو نا تو کہستے یک بری ہمیں ہمیں گجر کہستے پنجابیہ چی وطر چھوٹے ادا کہ تو چھوٹے تھے دوئیں ایچ نا کول واجہ گا واجہ بلوچستان بعد شارے پوائنٹ یا گپ گوشت گا باقی ہمیشہ ہمیں گپ پانا باقی سنگت گپ کرنے شما میں گوشت داریں جی سنگت مکھایا سنگت فواز نے مگا سنگت فواز اگر منا کہ 2 منٹ بدے سنگت کم برے گپانی جی سر جی جنگ لوٹی پرچہ ڈیبیٹ تو بو گئے مشو ہمیں واسطے کرتا بلوچستان حالت تانی سر گپ جنا او یہ چیزاں سنگت دلا مزوری کہ بھئی آئی منا گوشت زیادہ کو اگر ڈیبیٹ بلوچستان سر ارکا ہوتی خیال لے کے پیش کا سنگت اسی طرح ہمیں شما جوستے یا کمنٹی یا گپے جتگت اسی طرح ساری سنگتم بازا بر کرتگا شما امید اودا نبوتا گتے حیران مرچی اودا کہ ریکارڈک کا پاکستان برا گائیں ایرانا اودا لاتے ماساری تر یا کنچیں کوئے استے منظنی نام آرام بیار کو اودا شتگت اودا ہم من یلا سور اطلاعی در کبھی ہاتھ تمشی برا گا کہ من دوزیں بری نے بلوچاں تو پنگو تیر کو دیمائی دراتا گل لینتش قبضہ مرچی اچھے نہیں ہما پاکستان قبضہ ساری ایرانا بلوچ سر قبضہ کرتا بلوچ سر ڈگارے سر لٹ پل پاہو دیگ بلوچ کشگ بلوچ بیگوا کنگ پاکستان اچھے ساری ایرانا شروع کرتا مرچی مثال وانو نے ہمیں زائدہ نے ہمیں تو گوشت کنے کے جینوسائیڈ ہیں کہ انچو مردم یک برا کشت بلوچ دا چھپ ہے ما منی جندے حقل ہمیں دا ہچ کار نکا یا کہ بودکن کہ ہم لفظانی تا بڑے بڑے بازاری لفظ کے شونی دماغے پرزا ڈیلا ہے منی ہمیں دا دماغے چکار نکا گئے کہ انچو ایران کنگائیں ما کجام بنیاد آئے دا بنندے خاموش بھی کہ بھئی ایران آرہ ما کار ندارے ما وہ کار ندارے واتی کنگائیں ما کار ندارے واتی کنگائیں اور بلوچوں دا خاموش بھی نندی وہ ناصر پت بھی آیا ماتا ہمارو چا منندہ یا ہمیں بلوچ کے مرچی ڈننا نشتا یا ہمیں بلوچ کے ارہ سیاسی سنچی سرپدی یا ہمیں ودارہ بھی کہ بلوچ وہ تی شناختہ بدل پکا وہ ترہ ٹوٹل ایرانی بوشی آرہ یہ نظریہ دیگ مبی آرہ یہ سوچ آرہ یہ فکر دیگ مبی آرہ یہ زان تو سرپدی دیگ مبی کی بات تو یک جتائیں قومی ہے تی وہ تی یک تاریخ و راج دفتر تی جتا سرزمین دود رویدہ گیا یہ چیز کنگ لوٹا جنگ اگر تو کرت نکنے کم از کم یہ چیزاں تو کرت کنے بلوچارے سرپدی و دات کنے آیا نا ما بلوچارہ بوشن کہ نا وجہ ایرانی یہ تو یا کہ تو ایران کرتگین قبضہ قبول پکا یا ایران تے دوست ہیں
مکدی بلوچا رو گوشگائیں کہ با تو برو افغانستان خلاف انو تو پنگا بزو چسکم بلے اگا کرتی کنے پکنی پرچا کہ ایران لانچتا تئی جنگو تئی گارکنگے واسطہ تئی چکچینی واسطہ اوشتا تا دومی ابر ایشن کے سنگتی ساری گب جنگت کے بلوچ واسطہ یک کوارڈینیشنی من کہلا وہ جو محراب گوشگائے یا بلوچستانی کوارڈینیشنی لوٹی ماو ہمیں چیزیں ابر رکھنے کہ بلوچ درمیانہ یک انچیں کوارڈینیشنی بی کہ ار نیمگا بلوچ کے بزد بھی ار دومی نیمگے سیمی نیمگے چارومی نیمگے بلوچ پچن تو بزوری تو بڑا بزوری اور کمک کا واسطہ تیار بھی آئی رنجو بلا و ارچی کی مصیبت تستا آیا ہم وتی بڑا بزوری گوں گڑا تو یک قومی تو یک وحدت تیے تاکائے اگر نا تو ہمیں وڑا ٹکر بے دومی پشکپی کے مرچی ایران آلت ہم اے رنگانا ہے اگر ما عالمی سیاست تا سرپت بے با مرچی اولا من گشتگا کہ ایران دنیا تہا مرچی یک ریجیکٹڈیں لگت تر دنیا ایک گٹا داتا اے آلت تانی تہا کہ کرد بروتی آجوئی بگی آوازی بروتی آجوئی بگی گیلکی مازندرانی بروتی آجوئی بگی و بلوچ آودہ منندی کہ ابا ما یک بری جنگ بنان نکنی کہ آنے مگا بلوچا جنگی چس کرتا ہو ما دو محاذا جنگ کرتا نکنا اسی مثال راولا جیلہ سنگت درمان کارنشتا شرین ڈولیا داتگا کہ آیا میں طاقت زنے انو پاکستان طاقت تے برابر ہیں برابر نہیں انچکیں کہ پاکستان طاقت تے برابر ہم نہیں پتہ دومی ارے چینی ہم رائیں کہ دنیا تا تو گوشت کنے کہ مرچی دومی سپر پاور ہیں آتا ایران وڑے مرچی یک کپتگیں لنگیں منڈیں یک ملکی حلاپہ تو جنگ کرت نکنے گوڑا لی چین حلاپہ لانکارا بستگے ای گوڑا چپے میں یک خیال ہے کہ مانی سرپت بوگا نو کہ ارے یہ وقتی یک جائز حق کی آودتی دے ماتا وشتا ہمیں پاکستان آرہا باندہ ہمیں ملا کہ افغانستان ہستے اے ہم آجو یہ واسطہ بودکن کہ باندان چکے کشمیر آزاد کرنے کا پٹانے رات داتا باندہ ہمیں ملا ہیں ہمیں ریشیاں رات دا ہم طالبان پاکستان امرائیہ گوڑا پدا ما بوشے وجہ مانو افغانستان کے علاقہ ہم جنگ کرت نکنے اے منطق جوڑ بوت نکا منی جندے ہوتی ہے علا بوت کا مرا دو جنگ کے ضروری ہیں گوڑا طاقت چارگ نبی ہما گپ جنے کہ تنگ آمد بجنگ آمد ترا کہ قابضہ تنگ کرتا تو ظاہر ہے کہ ہوتی بانزولا سورینے ہما مدگے حسابہ مرچی عالم دنیا تی وگیں ایران اسرا کپتا و ما بلوچ منندے چوما بوتے پیما دوتک پسنگاریں کہ نا وجہ منا اے وادی نمگا جنگ کنگی نہیں ہمیں حالت تر ہمیں چانسر من نوزو سد و افتادہ گوازن آو دا مجیب الرحمن بنگلہ دیش را آزاد کو میں لیڈرشپ پانا لوٹارن تے قیادت تر کہ وجہ بیائی موقع فیڈریشن اچھے یک یونٹی جتا بھی دومی یونٹر سیمی یونٹر حق کست قانونی حسابہ سیاست حسابہ کہ جتا بود کا دومی ہاو ادھا پاکستان فوج مکمل نفسیاتی شکست تا شتگت جنگی شکست تا شتگت میں لیڈرشپ پانا گوشتش کی وجہ بیائی آوار بے امراداری پہ کنی چست بے تیار نہ بلوچ کو کہ یک چانس سے دستا گوازن تھی مرچی پدا ما وڑے حالت پیدا کی وہ مامنندے واب بگن دے باندہ گوڑا پدا ہمیں بلوچ پادریچ کے پنچا ہمیں لیڈرشپ پہ سر جا کہ ابا ادا ایران اچھا یکی ہوتی باہر را گرہ گایا تو چے کن گئے تھے گوڑا بلوچ پدا ہمیں جواب دن کہ وجہ ماں ہے وہ ادن دو طاقت تک جنگ کرت نکو آگوڑا پدا ہمیں ابر آئی کا کہ ابا تو کہ گتو طاقت تک جنگ کرت نکو تو دنیا کے سیاست تار سرپت بوت نکو گوڑا بنائی کم منے تو گوڑا پاکستان اگو ہم ہوتی جنگا دیما برت نکنے و کٹت نکنے دنیا عالمی سیاست تا ہم مارا سرپت بوگی جیو پولیٹکس ہم مارا سرپت بوگی زان مان نوشی مانی زانی بلے یہ چیز مارا زانگ لوٹا کہ حالت کجا آمد دا تگا اور رستگا وجہ بلوچستانی شما برکنگ لوٹی میں کر رہا نوکی سنگت یاتا سنگت سیم ہم برکنگ لوٹی جی بلوچستانی فواز برکنگ ہم بیال بس ده دیگه برکنه تی خبرانی ما کم وضاحت کنن گیشتر که واقعا ای راستنیه بری مشما گلتی کتا باز رنده چانس رسته مشما چانس اپورتونیتی بشری نزورتگه هنچو کتا گپ جا بنگلادش آزادی تیم یا که ایران ریولوشنری بیتگه 1979
آٹیمی هم بلوچستان بازی جنرال تا بازی اما شاه زمانه که مزنی یعنی توی جنرال تا آت که تا زاهدانا و آین هم گوشته که شما تونه آزادی و تیگه اعلان بکنی چنانیه سردار هم نشته که تا کادگره گپرا بیته که با هر کوتی ایریا یہ کہ پاسگاہ ہیں یا پولیس اسٹیشن ہے شانہ قبضہ بکا بعضی قبائل ہوتی ایریا قبضہ کو بعضی نے تیار نہیں تھے بعضی نے ایک چیزش نکو یعنی چانسیت شرین آتیمی 1979 کردان ہوتی آزادی خود مختاری اعلان کتا گیا بلوچستانا ہم اعلان بکتے ہیں یہ چانس ہم چه دستا شو واجہ سہراب واجہ محراب سرجو شرری سر یہ چیزا زانتے ہیں ولی هنی که ایران یا کمی پرشیا چه دنیای ریجکتد بیتا شیا یکن یک روچی جننتن وات سقوط کن وات روتن یعنی هیستوری بیتا ولی بلوچانا آیا بلوچانا یعنی آمادگی ها تیاریش هستن که پاروچا که رژیم خامنه یک سقوط بکن حداقل چین کس چه آیا فایده چست بکنه بلکه هم آجویی برسیدن آزادی برسی یا خود مختاری برسی حداقل تیاری بکنه پاروچی که رژیم کپی وڑا 1979 پیما دیگه من ده افسوس مکنه رنده مستقبله که ما چین چانسید موت چانس دسته الستاد پدا هم واپس شما را تذکیر یا که شما را این چیزی نوٹس دیم که ماشمی که را مرکزیت نی بحر ماشما چند ها پارتی ہیں ہر پارتی دومیگا چیر جن یکی که کوشش کنگے آیا نیلن دیمارا ہوگا یعنی یکی مخلص نہیں پا اخلاص پا اوتی نیک نیتیا پا اوتی دل جهلانکیا ای فکرہ بکن که مشمی درستانی هدف یکی بلوچستان آزادی ہیں آئی وستا بلوچستان آزادی خاطرہ ہرچ پہ میں قربانی بدے ہیں اوتی زدہ اوتی انادا اوتی یا ما گریدا یا اوتی ہر چیزی که هستن دیما ابستکلی هستن مانعی هستن آیا ما یعنی بیحال بکنی و همه جهدا بکنی که بلوچستان آزادی مصلحت بلوچستان غریب عوام قومی محلوکه نی واحد ہیں کہ بلوچ لیڈران تو کایی مخلصی بی و حقادگرا بمنن و یا جاه ببن و پوات یک مستر کستری حد بکنن یکی مستر بی دیگه کستر بی و تی تیاریا بکنن این هم یک شرین پوینتی من نتوانم واجه جی संगत फवाद شما برای است پدا ما کسانی گپ کنا من ببخشی ما پدا سپیس لیف کنا کہ دا 5 منٹ رسن پدا جوائن کنا من چارجنگ پرابلم دستے میدان لوٹا بوکشا کہ مروچی ای دورہ ای گارنٹی دیکھتونتے کہ مشرقی بلوچستان پیشتر آزاد بتے چاہ مغربی بلوچستان یا مغربی بلوچستان پیشتر آزاد بتے چاہ مشرقی بلوچستان ما نزانے کہ آو کی سچویشنز پولیٹیکل سچویشنز چی پیم بینتے چنچو پرسنٹ مئی نیمگا بنتے ما ای چیزان نزانے بلے ہاں ما پریڈکٹ کنک تونے چارک تونے کہ کجام نیمگا مارا زیادہ چانس ملتی کہ آ سرزمین آزاد بکن مارا ہنچی یعنی ہنچی پولیٹیکل یک چیز جوڑ کنگی ہنچی پولیٹیکل موومنٹ سوچ ایر کنگی کہ ہمارا دو نیمگانا کم سے کم چار کی پولیٹیکلی مگا پیدا ما آرم سٹرگل گپنے نا آج کوہا جنگ گیا چاہے مشرقی بھی یا مغربی نہیں مغربی آئین جنگ وتی گئے ہمارا ما یہ سرابر بھی کرا انچو نتونی کیا کہ ماں آج ہوں گے تو کا فزیکلی اوار نہیں نا نی منی مرد منی سوال اما مرد ما نے گومئی کہ گوشگا ما دوئی نیمگا جنگ کرنے نتونی جبکہ دوئی نیمگا چھے جنگ مسلطی ہمشان سرا نا میں سرا بلوچان سرا باندہ کہ اگر مغربی بلوچستان آزاد بھی ان کیس مشرقی بلوچستان پیشتر گوڑا امی بوکشن تھی کہ ماں ہوتی نیمگا آزاد تا مارا مشرقی گمہ کار نیستی یا جو مشرقی بلوچستان نیمگا ببانتی آگوڑا ہوتی نظر سک مکانت مغربی بلوچستان نیمگا کہ اودا چی مدد بے مل دیتی
یعنی یہ لاجک مجھے سمجھا اصلا نہیں آیا کہ مروچی سچویشن ہن چوشے کہ پاکستان بھی کمزور ہے بلوچستان بھی کمزور ہے ماں ہمیں گندگا ہمان نہیں مگا گیشتر چانس مل لگے چانس استے ہاؤ اسٹرگل دونے مگا لگے یک نیمگے کم ہے یک نیمگے گیش ہے یک نیمگے مردم زیادہ جنک بیگ ہے یک نیمگے کم ہے بلے اس یہ مطلب نہیں کہ مشرقی بلوچستان ہے بڑا پورے رسپانسبلٹی سچی رسپانسبلٹی کہ مغربیہ بھی آزاد بکا اور افغانستان بھی نیمگے کا آزاد بکا یا یہ رسپانسبلٹی پورے مغربی بلوچستان سنگتان نیمگا نہیں میں ناما نامش کا اوشکا تھا کہ سنگت ایگزیکٹلی بزن آئین کوپگا نہیں یہ رسپانسبلٹی کہ سچی درائے بلوچستان آزاد نہ جو افغانستان ہے قبضہ ہے تو کہ یا تو افغانستان تو نہ ہمارا سرزمین میں گے نہ مشما بگندے اگر ہمارا ایک علاقہ ہی ہمارا موقع ملے آزاد کریں گے مشما آزاد کریں اور جدوجہد جاری بھی بیتے تاکہ میں یک نیمگے یک دمگے یک سرزمینی یک ٹکرے آزاد نہ بیتے آدھگرے آزاد کرنے کے واسطہ ہمارا بعض مشکل پیدا بیتی میں واسطہ لیکن اگر میں یہ سوچا یہ بکنے کہ میں بس مغربی آزاد کرنا دگے نندا ما دو ملک گوما جنگ کرنا نہ تو نے چار ملک گوما جنگ کرنا نہ تو میں نہ تو نہ تو نہ یہ سوچے کو نہ لگی کسے دیما رو مروشی بلوچ ہر چیز مگا چ جنک بیگ نا اور ہر چیز مگا چ ما سمجھا کہ بلوچ پولیٹیکلی چانس ملے یا آرم سٹرگل مگا پنا کنا فلال نا چکے آرم سٹرگل وقت یک نیمگے جنگ گئی دومی نیمگا جنگ گئی وتی اما کیپیسٹی تو کا ہم چکے جنگ ہے وہ بیگ ہم چ جوا کنگا انا شاباش بلے ریسپانسبلٹی اگر مشرقی یہ سمجھے کہ پوری ریسپانسبلٹی ہماری سر ہے مائی حسین تی سر نہیں پوری ریسپانسبلٹی بلے کم سے کم وتی توارا اور بکا وتی آواز اور بکا نا پولیٹیکلی کم سے کم وتی توار اور بکا ہیومن رائٹس ایکٹیوسٹ مردم ہوتا گوشنتے کم سے کم انسانیت خاطرہ تی توار اور بکا کہ سنگت مغربی بلوچستان تو کا پانسی بیگا ہے جنک بیگا انچو مشرقی بلوچستان تو کئی چیز بیگا کم سے کم یک ٹویٹی بکا یک ری ٹویٹی بکا پولیٹیکلی آچیز بار آچیزہ کنڈم بکا لیکن تو چوش بھی مکنے چیا کہ تو ہمیں سمجھا گیا کہ دو نیمگا جنگ کنک نہ تو نے گرم ما سمجھا یہ چاہیے ایک دم ما سمجھا کہ تو ایران جو ریاستیں تو آئی گو ما وارے بلوچان جنگی واسطہ انچو کہ کمبر بلوچ ہے دائی گپ کہ ما سمجھا تو پاکستان گو ما وارے بلوچان جنگی واسطہ کہ تو گوشگے پہ دو نیمگا جنگی میں یہ کنسپٹ سمجھا نہیں ہے کہ ماں ہمیں گوشا بلوچستان تی ملک ہے دوئی نیمگ تی ملک کا ہر چیز نیمگ تر گیشتر چانس لگا گا کہ سرزمین آزاد بیتی اما نیمگا کوشش بکا گیشتر کوشش بکا لیکن اسی مطلب نہیں کہ تو دومی نیمگا بشا موشے اور آ نیمگا بارا اصلا گپ مکن یا بگشے کہ مانی گوما نبیتے گوڑا ایک گپ ایک دم ڈینائی کنا ریفیوز میں نے توارا سنگتا ببخشے منا روگی اور سورجان وقت ایک کو ہوسٹ زیرے ما آپ کا مرند پدا جوائن کرا جی ಸಂಗತ್ ಗೊಂಗೋ ಶಮ ದಸ್ ಚೆಸ್ತೆ ಸಂಗತ್ ಸಾಯಂ ಸಾರಿಯ ನಿರತ ಬಲ್ ಶಮ ಬರ ಕೂಡ ಉತ್ತಿ ಬಾರಿ Ma ಪದಾರ ಬಲೆ Suresh ban pahili lota tiga pan tu kaya man bade kamu bad kara gatwa ke bad bro kara man 2 minute giste time nazir agar mana time de जी संगत अबर का जी mana sangati pesra gosh ki shira bale uchani badbakhti bugushe man she badbakhti na gosha nazanti bichar raj go agaiya go zanta aga jang मैदान viviya siyasat goda kattanti मरूची दुनिया को जाए माँ को जाए माँ मरूची के मुल्क की लूट गई माँ बांध अगर बलूचिस्तान लूटे माँ बाद बिजाने मरूची दुनिया को जाए माँ नौशे माँ को दुनिया सरमसर अमसर बित कने माँ वादी के मरूची इच सरपद माँ बे मच्चों ती मुल्क का आजाद कुछ कने बिचार त्यो के टांक टूप टांक जरूरी है तरबेरा सा भले सिर्फ ये ना करन ये सिर्फ ती मुल्क का आजाद ना करन बल्कि ती मुल्क दारा भले पदान ती आजादियां ही दाश्त नकने ती आजादियां ती जान ती आगाही शऊर दारित थी मारा बड़े बड़े लफ्ज़ों से बदबख्ती मन ख्याल माँ मन ख्याल इवाब दिते के मारा माँ इंचो मन ख्याल माँ वाब दिते माँ अमी करने बिस्तो यक्कुम इब्तदाज माँ आजाद बे आजादी वाब ने आजादी आगाही वाब गिंदे लूटी ने आगाही सोचक लूटी फेकनक लूटी तर कौम होती वाने नग लूटी जाने नग लूटी थी वाह
ای زانت قومی دائرے تہا باید بیتے یعنی ارچ علمی کے آزانتے ہوتی قوم واسطہ یہ کار مرس بکن گڑا اگر ہمارا ملکی بھی ملکان داشت کن ہر راج قوم ملک آباد کت کن پرچی برچی مگر ملک آزاد بکنے بس داشتی مکنے میں تو کا آگاہی زانت میں بھی گڑا فائدہ چیئے یہ ضروری ہے اسی طرح بکنے اسی واسطہ محنت لوٹی کھار لوٹی ماں ہمیں تکو داتا کہ چار دانا معذرت لوٹا ماں اچ وقت انکار نہ کرنا بلکہ من وتی من دیوانا روا موشن وار نالج ضروری ہے تو پنگ تیو کا آسدیک ضروری نہیں یہ علم ضروری ہے یعنی یہ روچی ہمیں علم بھی کہ تو ہمیں تو پنگا ہم ہوتی یا ہمیں ٹوپگا کسانے ہوتی ملکا اٹکت بکنے یعنی طرح یا کہ علاقائی کنٹرول بھی جنگل بھی کو بھی اور کچھ بھی طرح نالج بھی باید وارک تو دنیا چون جنگ کتا منی جنگ چون کنگی ہے اسی واسطہ زانت آگاہی ضروری ہے اشیا اولویت ہستے اگر اشیا میں دیوا کنے ضرور آزادم بھائی آبادم بھائی اشیا کے بکشی بدبختی نہ بے علمی کم علمی انہیں ممر روگ لوٹتے اگر انہیں ممر کہاں اشیا توجہ دیں ضرور مباندہ اگر آزادی ملک ہم بھی اتی ملک ہم داریں ملک آبادم پت کنے گوڑا مارا یہ کار کنگ لوٹتے اتی کومر راجہ اولیس را آگاوے کنے سانتی بدے ادام گوشن وار نالج ہم لوٹتے جنگ نالج ہم آئیا اسے کارنے فقط جنگ کنگا بلوچو توپا گئے وہ توپنگے تیر جنگ بساں بلوچا نالج ہم لوٹی جنگے مہربانی جی سنگت سنگت اوید جالا کسی سنگتی اگر برزا آیا لوٹی دیوانے کماندے میں برت نکنی کسی آیا لوٹی بیائیں گپ بجنا باہر بزورا جی سنگت اوید شما آبار کنی منتوار سنگت منی کالوار آگے شنکر سروی گے جی جی تی توار پیدا کی سنگت منتوار سنگت جوان سبجیکٹ چھے یہ حوالہ بعض سنگت درستا جوان گپ جت لوجیکلی یہ بلوچستان یک بلوچستان جیڑا ارزانے چیزی نہیں کہ ما شیان چوکر سے روایتی بنیاد سر گپا جیڑا بزیریں منی حیال گوشی کے اسی گیشتر بلوچ مستقبل فیصلہ کنگ اما سیاسی قیادت کو کنند کے آہن تو کا اختلاف رائے بوجدار گے یا آرہ کیسے ٹیبل ٹاک کنگے ایک آہن کرا کیسے سکت و چیو شانشتی ما یہ برداشت بھی بلے مارا کیسے لاکو بلاک کتا ہوتی جندے کیسے چیزی محدودی نظریاتی فکران بارے چیئے اکے وقتی مفادات و تحفظات اچھی استا ہمارا کسن لاکو بلاک کتا بلوچستان کسن جیڑ سرا ما آزادی پسند ہچی کو قوت استا ہاں نئے لگیں کہ آیک ٹیبل سرا بیان او دا کیسے یک مشترکہ اسٹریٹجی لائے عملی چیزیں بیٹھے ہیں نا تو یقیناً بلوچ قوم دنیا کو مزنے قوما چی یک کیا یا آبادیہ کیسے شانگے آبادیہ جگہ صاحب کتابہ بجنے وہ ہمیں اڑا یہ کسی جغرافیہ ہے وہ یہ ہمیں اڑا کسی مزنے ہمسایہ گھٹی استا بلوچانی ہم کیسے درہ کے تبگو کسی کالونیل رولر ہم برطانیہ یا کسی ایدگی ملکانی کسی ہاں کے امبراطوری کے بگوشنتے ہاں کے یہ ملکان سے بعض ملکان قبضہ کتا یہ ملک پاکستانی یا ایرانی کشانی زیر تسلط بلوچستان زندگی وازنگے یہ ہم کسانے ملک نہ یا طاقتاں سمجھے یہ سجھیں تو اسی واسطہ ضروری ہے کہ بلوچ بنندی پاوت اسٹریٹجی بتہینی ٹیبل ٹاک بکاں وتی قومی وقت تارا کستے بابا مدا وتی پائدو مپادو سجن چیزاں بگندی مارا بلے کیسے مصیبت شن کے ما تجربہ ہمیں گوشی مارا نظریاتی لاتی لائنز کیسے
میں درمیانہ کشک بتگانا ہمارا کیسے انچو کتا کے مر بالکل آکو بلا کے رومی تو کاری کی تو آ روم آ ما اے روما او کس کسی حالا نگی بعد ما کرت یہ چیز بھی کہ ما ہوتا کیسے علم گوشے کہ میں بھائی علم میں راشو نے قلم کتاب قومی تحریک کیسے کہ تو کا کہ میں شامل ہیں اڑا میں راشون علم تو کتابیں اڑا علم کتاب اولی سبق کم از کم ٹیبل ٹاک ہیں اتحاد ایک حوالہ ہر مسئلے کے دیمات کا کیسے ڈسکس کرنی گی اگر نا یک کی دوم گا ما منفی بھی کنے کسا کیسے ممن نے او بھی کس بس مانا گڑے یہ سب ٹیبل ٹاک نہ بھی ای کو توے موجودہ دور تو 24 سال ہیں جنگیں کسانے گپی نے بلوچ کو ججو تو کا وہ کہ بلوچ شکست نوار تبلے خاطر خواہ ہما چیزی کے کامیابی کی انچو سال انچو قربانی داتا انچو وقت بستا نتیجہ تنبدی مردس نہ کب تک سبب منی حالا ایش ہے کہ ما نزانے چطو we do not know how to ride the tide مثال حبرا یک مردمی کسانے لانچ کوئی گونے دریا کیسا چول برز با لانچ ما کیسے جانشوی نزا علمی چنیست کہ چھتو کیسے موتی لانچا بے بچے نا آئی لانچ یدار دریائے کیسے ہما چولن چرارو بکی بلے لہتی آما مردوں ہر چیستا کہ دریائے گا لے با زانا گڑا زانا کی ہمیں چو کیسے اما چول کے بورزبا چولانی سبرا سواری کنگے یعنی ایک حالات تھی میں خطے تو کا پیدا بیتے گا جغرافیکل جیو پولیٹیکل کیسے سچویشن کے ڈیولپ بیتے گا توری پاکستان پاکستان درمیان بھی پاکستان انڈیا درمیان بھی یا ایران اور کسی میڈل ایسٹ ایشوز یہ درمیان بیتے ادا کیسے بالکل ہائی ٹائیڈز کیسے پیدا بیتا مدنے چول بڑزات کے گم بھلے ای چولانی سرک سے رائڈ کنا ہے سواری کنا ہے اسی واسطہ کمو حق لوٹی کہ چھتو ای کیسے برزیں ٹائیڈ کے اتکگا شخص سواری کرنے کے طریقہ کار رہا ربان چھتو رہے اسی کیسے ضرورت ہمیشہ کہ تیک پاور بیس بھی پولیٹیکل پاور بیس بھی آئیے مورل اتھارٹی بھی مورلی کسی دنیا آیا ایکسپٹیبل بھی کن کہ بھی یہ واقعی کیسے ٹائیڈ ہما کسی مچینا ویبز یا کسی ہاتھی کی لہرہ یا کہ چول شن سواری کنگا زا قابل قبول ہے یہ گیم تو کا کت کا اگر کسی گیم بھی ٹائیڈ رائڈنگ ہے گوڑا ایدہ بلوچہ نظیر پچک بلوچہ رہا کسی تصور یہ چیزیں نہ جانگی کہ میں چھتو کسی ٹائیڈ رائڈنگ بھی کنا یہ گیم جندہ میں نہ جانا یہ ڈپلومیٹک یا کسی جو پولیٹیکل کیسے ایشوز ہستا بلوچ پیس کرنے انٹرنیشنلی ہستا بالکل کیسے ہمارا بڑی دنیا مرچی پرچہ کسی ڈپلومیٹکلی سپورٹ دے گا تیار نہیں یہ وجہ سے کہ ماں کنڈیشن پوزیشن نیا اور تو سر نہ کتا کہ دنیا میں گپا یا ہمارا دلگوش بیکھا پرچہ ما اندوری نہیں تھا ہمارا کسی ہنچو کسانے گپا کسانے موضوع نا جب سے ہمارا بالکل میں کسی پادا زمزیل بستا بالکل کسی ہمارا بندہ جیل ہے ہوا بالکل بھئی گاہ بنند دیوان کان گپ کان دنیا ضرورتان دنیا کسی تعین کو تگیں دنیا گیشی تگیں کسی سٹینڈر چیز کے ہستا کہ بھئی تو کسی آزادی لوٹے تو کسی جغرافیہ پروش گائے اور دیکھ جغرافیہ تیار کن گائے بڑی شی واسطہ ترہ کسی کم از کم دنیا کیسے قائد قوانین ہنبارہ سرپدوی گی ہاں یک چیشن کے توتی جند ذاتی زور طرح کسی عوام قوت رکھ سکتے احتیاط کرنے یا جاگویت کا تیار نہ ہے یا جا کرنے کا تیار نہ کہ تو طاقتہ استعمال بکنے تو دنیا ترہ اب بنی دومی رائبشیں کہ احتیاط دیں تو بر دنیا کسی سپورٹی پچ بگر دنیا کے ربر ہوتے کیسا پیش بکا اگر تی کہتے ہیں کیس جیو پولیٹیکلی میٹرز کرنے دنیا ایشوز انتو کا دنیا کیسے
کیلکولیشن تو کا حساب کتاب تو کا دو کس میٹرز کام گڑا دنیا سپورٹ کا اگر نہ کرنے گئے وجہ منتی سیاسی اما کس بندی ہیں یعنی انفرادی صورت سے من تو شانگی صورتیں آئیں گڑا دنیا سپورٹ کرنا تھا بالکل کیسے تیار نہیں دونوں ماں بلوچستان یہ یا بلوچستان بھی بلوچستان یک بلوچ یک ماں کسی جغرافیکل اما باؤنڈریز بلوچ سیدھے سرا کشا بیت ماں شخص آربیٹری ماشا نمانا بلوچستان یک ٹیمہ کیسا بزیرے اگر بلوچ متحدی جگہ بھی بالکل کسی کامیابی اگوں بلوچ کوتی کیسا کسی یا دیما بورت کا پرچہ کے تئی کیسے دوئے دشمن ایران بھی ہے پاکستان ہر دو عالمی دنیا تو کا بالکل عملی صورتہ کیسا آئسولیٹڈ او ایشانی وتی جند کیسے کول بلوچن بندی کی منتی دشمن گار ہیں دوئے ملکان دوئے حکومتان نہیں بلیشن کے وائے منان طرح کیسے اما چیزیں جتا کہ نا اتفاقی من تو وعد میں ٹیبل ٹاک نندگا ترجیح نہ دے بلکہ فقط ہمیں چیزیں ترجیح ہوتی ہے کہ من تو کس سے بھائی لینن منتا من تو کس سے سوشلسٹ و فینان یہ وغیرہ ونت کم میں بلوچی جن دے وتی کیسے قوت و طاقت آرہ کیسے اسٹڈی کنگا نہیں ہمیں قوت ہمسائے گا قوت مرچی کس تو متحدی جائے گا بھی آپ بالکل ترک سکتی دستگی بے مطرح سپورٹ دیں بل تو کہ یہ شنگو شاگیں نعرہ بازی و کسان حلقیں نعران بنیاد سرا تو کیسے تی اسٹریٹیجی اگر یہ چیز بحثاں کہ بھئی ماں وتی وڑا ملک آزاد کرنا تھا شم من وتی وڑا من ای چیز مانا ترک سے یہ جائے گا نہیں لی ٹیبل ٹاک سر نہیں لی من ترک سے اسٹریٹیجی بنا جوڑ کن گا ہم تر نہیں لی نہ یہ کیسے موجودہ صورتحال سر دنیا مانا تر آ سپورٹ کا باقی یہ حقیقت کہ دنیا چاہیے دوئے ملکاں بیزار ہے بلے بلوچ وشن کے چوک مات ہما وعدہ ہوتی چوک کا کیسے شیر ہوئی چینی کیا چوک بلوٹی ماں آوڑا لوٹ گا جو گو کے آزادی ماں گپ کرنے گے بلے اسی آزادی لوٹ واسطہ کم از کم چوئن چپا کم از کم پلمہ میں مارا کیسے دنیا تو کا یک موریلی انچے کیسے ہستی جوڑ کنگی کہ دنیا مجبور بھی مورل کے سمے اتھارٹی بنیاد سر میں سپورٹا دیما بے بل ما اوڑا منظم و متحد یجا نہیں ادھک سنگت ہستا موجود ہیں دستن بعض سنگتانی کیسے اسپیکر ہستان دگے گپ کرنا شو وقتا موگیشتے زائنہ کرنا میں نے تو سنگت جی بالکل شما برانی تا ارچی کے شما بر کرتا راستی سرایا مکایا بانک ایم بی نے مگا کیا ورتکا جی بانک ایم بی سلام براس گواران آواز هستی ببخشی من دیسکونکت به این نزانن آواز کرد جی تاورتی منتوار شما من شپینش من آوران گوش داشت هم گریت هم کندت هم افسوس بودن و بس همین که نمانتا که سراب جنین دیواره ببخشین ما شپی با آنکه خبر نیستی من باز منتوارم باز این چیزی سکتون باز این براس ابر کرتم بله من گواری ندیده ابر که می بانو که گوار جالا نشتا یعقوب اگه بیاری برزا من یک جوستیش سجین دیوانا براس اوبید گوشتی که باید ما سجیم نندین یک می لیدران یا می راشونان یا می مستران تیبل تاکی بکنم ہمیں تیبل تاک بابتا میں ہمیں چیزیں سوچا گوں کہ وادی کہ تیبل سرا نندگو نزانن تھا کہ آئی تا مشکلی نہیں بلے ہما تیبل چار پات ہما چار ستونی کیا تیبل داشتا آئی سک کمزوری تا یک تیبل مانجی نیر کا چار پادی ہما تیبل داروک نا ہما چی گوشن گدان یک گدانی بلوچی گدام ہما گوشن وادی جیک کنے
ترا یک کما چی هستی لٹی که اما گدان مانجی نیر کنه که گدان برس کن تو دور تا دور میه جنه نه آمی هستا بله گدان چیرا کس نشت نکا که اما چی گوشن اما لٹی که جک کند برز کند نزانو منی مقصد کسی سرپد بو بی که چیه وادی که ما بی ستونی همه گدام ما بیته ورا گدام چیرا کسی نشت نکند و اگه تیبله اما چی کمزور بی پادی تا یک مزنین چیزی سر ایر کنه کپید جالا به هیچ فایده و هیچ بنفیتی کسی را نرسینی. یہ تیبل تا که گپ شکدینی بوتا منی حیالا from 2006 تیبل تا که گپ بوتا ما بچی نتیجه راستگی یکی گوشی ماره رهشون ها یکی گوشی ماره نی یکی گوشی نزانون ذاتی مشکل پرابلم ها یکی گوشی نزانون کسی کودا سرفیس جنگا میں کماندرا میں براسانا شہید بوتگان شتگان شر نبوتا یکی گوشی شر بوتا یکی گوشی هون نزانون اینکه جودی کو پدا شد ببخش معذرت لوتی مایی گپا کنی سلندر بوتا لگور بوتا یکی گوشی نزانون شمه پارتی میں جمع و گروپ دور بوتا اینکه که ما همه الزامان هندگی را جتا و هنگتا جنگی و هنگتا اینکه که ما وقت مواد لیدرانی سرا راشونانی سرا نزانون جودکارانی سرا هر کسی سرا این چوک ما انرژی ایر کرتا این کساله توکا آیا همی انرژی ما پا دشمن واسطه ایر کرتا همی جست جواب نوده از یک گوار بلود ما شمار جست کنی گوجا بهادرین که شتان گوجا های که یک کتان هنو تیتو پرک بودن گوجا های که یک دشمن ارزو ادا سمی برا سمی نشتا سمی واجا عبید گوشی تبرا شورش بجان شورش نزانون ایکسا گوشی برا پلانی بجان منترای سپورت کنین تبیا که نزانو کار کنی هن چکا حتی ہم سرفیس تو کا میں جندے بلوچ تی بلوچانا کچھ تک اجانگی ایشی ریشہ کا شما باشا گجاودی بکنی یہ سبب چیئے ای ماحولا کے میں تو کا دور داتا و دانتی اچھا یک پادی وادی کی یک چنگولا کی وادی برگ بھی اشرت درمان مکنه پوسی ته ادگه دستا هم افکت کانتی ای حبار مروچی اگه ما لیدر نی بیا لیدر بیم لیدر جور کنه نوکی اگه مارا راشون نی بیا راشون جور بکنی اگه مارا زانتکار نی کسی که گوچی زانتکار بیتین ادگران تعلیم دانتی آوانا زانتکار بکانتی یکی چیزی نزان ما یک چیزی نزانی وادی ما یک چیزی نزانی یا خبری کنی منا کنده مکنه منا سپورت بکنه گوشه که تن نزانتا گو بابا جان ایشی تیابا گوره منا پو بکنه گوشه شاری ها اوکی ما هنو سرپاید بوتو ما نزانتا ما دانشتا گوش ما یک گواری شاری ما بلوچستان 2 سالگی چوکی بوتا اندر بوتا نه بلوچستان دیستا و نه هیچی منی آتا شرشا در پدر بوتون تینیج بوتا یا تا یوروپا هایشی امی دا گوشمان نشتاش میں جنده زبان آبر کتا کنا گون گوشمان ننده گون پا دیائیں ہوتی جودا ما سمجھتا شکے سمجھتا آگا اما مسترینا گامی مزورتینا گورا منو هیچی پونا بوتو مروچی من گو ما ایرانی بله من یک ایرانی الاصلم مروچی ما ایرانیانا نفرت کنی مروچی ما زانتا ما یا بلوچی ما ایرانی نیستو گورا من ایرانی ما گوشی آمنی گوار براسی ودا آدھیں گوشی من پاکستانی ہو اگر می پستو پیرو غلام بوتا گورا من مروچی نہ ہون نہ لوٹا غلامی دیما ببری یکی گوشی سرداری نوابی نزانون جتی درزادگی لوری شنکه مچ بلوچا سردگارش بلوچستانی بله
اگر کسی یہ تھی یک سرداری نوابی یا یک جتی یا یک لودی یا ہر چیز امی بلوچی لفظاک گوشگا اسی تے خلاف آئیں یہ تھے تے دیما ببخش ما سگوار تجاوز کنتے گرام بالکل تار سورین پولی نہ دے نا آر شامات یوم جنے آرام وتی اما دفن تو کنگے مروچی اگر ایران بھی اگر پاکستانی اگر ہر جا کے ہاں آدھا میں گوارانو ماتانی تجاوز کنگن تو سائلنٹ وورڈ بوتا آکشاں گرام میں اونو یا کہ اگر میں اونے رنگ دیگر رنگی گرام گوشنا یا مروچی وقت کوم پاد بیے یک جبی اور بیتے بل لیدر اگر مار نزوری ما وتی جندے کوما و زورت کنے نا ما وتی ہمیں براس گوارانو زورت کنے ما توانی اور بے ما توانی آوانا سپورٹ کنے ما آئے کہ اگر من ماناز بلوچ دا نشتا ما مروچی ما گوشم براس امیم براس عبیدیم براس بلوچی آیت گا کی جال نشتا براس ارجو یا میں دیوان نشتا شارے من بیایم گوشیم ادا گچیم بکنین ایشی ارچک من شما رو گوش شما امی کارا اگر ما کنین نا مروچی ما گندی حتی میں شهیدان روچا من یک گلگی هستد ما مدام گلگ کنی میں شهیدان روچم بار بار بوتگا ہمارا میں کوم بار بار ہے دشمن ہمارا بار بار کرتا تو کرتا میں شہیدان ہن چکا مچھن سر چمن میں جوت کاران بل بابا جان بیا یک اگر من یک پت پیرو کا کوشتا بلے شہید پا من تا شہید ہوتا پسر زمین پسر دگارا پا من ماس گوار نامو سننگا شہید ہوتا تا آئی روچا و یک جامنین دو گید شگوچا من گلک کنی شچی ابا گوشی مہر وقت آبر کنین وتی اما سوچا اما اندازے وتی حق لا آبر کنی من گیش نہ زانین امی چیزاں نندی سوچیں کہ بابا جان گوجا ما مرت زندگ مرو امی 4 روچ دیگه منطقه 2023 خب 10 سال دیگه 2000 گوش سیا پدا ما همه در نشته ہمیں آبران کنے کہ بیائے ہور بے بیائے اتفاق بے بیا مال مدیا یا قوم وادی کے بعد بھی آوت وتی لیڈر آم انتخاب کا لیڈر مثل یک ٹیچر مانی نا ٹیچر تا اگر کی شما د فرسٹ کلاس شروع کنے تا ہشتا تا روے تا برز ہم چکا یک لیڈر رو دومی لیڈر یہ تھی ہمارا برو تھی دیما ببارتی واز بکا ملا چنکا ملا پورم درگی جی ملا چطور آزان کا واز کان بیائی اللہ چو گوشتا اللہ شمارا بجانتے گارک بکانتے لیڈر باید سیاست تے توکا ہم ہنچو بیتے پاد بیتی واز کان برا لوگے دپا بجان حبار بکا گو شرین مردمان نہ لوچی منندی گو بدینا نندی بدینا نہ گوت بکا شار رے لازم نہیں کہ میں شرری پائی گپ جنی تب رے ایک بدینی ودی کا گو آ بدین مردمان نند این کت شر بے کہ آ بدین مردما آ نالائک مردما تلا اقدار جور کنے دیما ببرے برا ہما مردم صد دیگا تے واسطہ یاری لازم نہیں میں بیایم چلو بیا من جوان ابر کنین منی منا سپورٹ کرنے ماش میں لیڈر ہوں باندھ بلوچستان آزاد بھی من رہی لیڈریت کنی تاجی ہوں وہ سرا جنین نندی ہوں دا کارا شما بکنے نام منی بھی چوشو نبی اگه چوشو بی گرانی براسان منا بگوشی ہاں چوشو بی من ببخش باز آور کو مدام جذباتی بلوچستان نام کیے ماں چوشو بی نی ہمیں ہون جوش ورا افسوس کہ منا قدرت نیستی ہیچی نیستی ولی مشکل میں گجائیں اما مشکل ہے اما the root of the problem ما باید ودی بکنے یک شخصیت پرستیہ دور کنے دو خود پرستیہ دور کنے سے اگر من نکشتا حلال نہیں شرشوت دور بکنے 4 منم مکنے نیم من بے 5 نزانو سجی اگر من گوشی شورش گوشی شما دیوان مردم اگر 20 نفر دانشتا مچ لوٹا نمبر 1 بیا ورکے نمبر 2 بھی من توار شما ببخش ما باز آور کو مایک افریکن
हाँ कि मन गुशमा नंबर 1 बाव नंबर 2 के वियामी चुने बाज जुआने अबरी वानो के संगत बैस माइक पचिन चाकरा मत्ता चाकर कब जनक लूटी शमागवती गन गप्पा बड़ा जने या साबर कने चाकर वर्कन पदाश में वर्कनी जी संग चाकर Shorishma बदगा पुस्तक चाकर जी एक मिनट जी Shorishma mana ijazat dai gudu ma mushme diwana che ijazat जी lota mani asla mobile cha संग karma वशपा तैशाप वशपा दगावादी ma ma चाकर asla hao ma ama awali chiye space bahar ye ta गुड़ चूंकि डिस्कशन आमुद अच्छा लगा हा मना मन ख्वाहिशत के मता के कंक्लूजन अवार बिवा बले चूंकि एज ए स्पीकर मा इंत दीवाना निश्तगा वती दीवाना मना गुशिन थई बल्कि मैं वती दीवाने बानुक महनाजा वश शोके लोल दारे अंदाजे का पेर कुर्ता ओ आदगा संगता बेद जानी जिया मारा अंचु के बानुक महनाजा लास्ट को के ऊपर सकबाज कनक लूटी दीवाना नहीं था कदी कदी मगेंदा गप्पा मसक पर्सनल जूरान चुके सारिया श्रमे को होस्ट अस्ता गप्पा पर्सनल जूर गाहा मन दनी चिया बले है तो पर्सनल बात मजूर डिबेट बिकना मैं हर चीज हुई भी हर मसले भी मार चूंकि वतर मीडिया ने मा बलूच चूना हर्च ने मगचे लटवार्ती कोमिया dasti komia marachi media yune ke ma biaha uda bararas tu tiga paati masla air kurt bekana me kasha sindhi nishtaga sindhiana media ha me kasha ke aste pathan pashtun nishtaga pashtun pathana na uti media ha uti channel ha me kashu ke rang dega kom nishtaga ho aini ke ra uti media uti channel asta badbahti tana baloch hai bahta kab tak me karachi media yune بل वादे के सोशल मीडिया मुख्तलिफ प्लेटफॉर्म हस्ता मवादे ऊपर बिखना डिस्कशन बिखना गपत्रान बिखना जेड़ान इसरा बेस बिखना चूंकि दा शोरश गप कनगा छे मनी ख्याल बाजे अंच मसला की शोरश गप कनगा छे हल नबा यमनी या उबेदे बले मोती दिले अमा जंगा रेछा उथी मा कितार्स कना उथी अमा दुश्मन गु नफरत जार कना तो ये प्रॉब्लम है नहीं मनी वस्ता के चीयर सपोर्ट कर चीयर नका मनी वस्ता मेन वशी का पेशें के कम से कम बलूचिस्तान आज ये लूटू के बलूचिस्तान आज ये सपोर्टर हैं के आजाद भी के आजाद कंते कुजा पेसरा आजाद भी कुजा पेसरा आजाद नबी भले लाते अच्छे मिसाल अस्तन दुनिया तो का या मैं का शुक्र में हमसे गनी के विचार निश मन मतलब अजीज कुर्दे एक जोड़ के खाके गिन कि ग्रेटर बलूचिस्तान खाके केशतुका ईरानी बलूचिस्तान अफगानी बलूचिस्तान पाकिस्तानी क्वाइट बलूचिस्तान बाजी ठुक्कुन रास्ते खलाते के आने यक ग्रेटर बलूचिस्तान नाम दाते भले इच्छुके बला ही मुल्क के बलूचा रगूम भी अवली सरा होएगा मनी सरबत नबी के इच्छुके बला इंटर मुल्क की चोन चलाएं खुद करें दूमी इसी के अगर तो ग्रेटर बलूचिस्तान या जगह भी करें यमा सरबत में यूरोपियन नेम बल्कि खलीज ताना या के स्टेट है बराबर है ना बल्कि अगर तो खलीज है पुत्र है तो खलीज तो का दुनिया है मुल्क रसा ताना इमारात तो का तरहप्त मुल्क रसी ये तो बहरीन तरह सी सऊदी तरह सी ओमान है कुवैत है कतर है ये दुरुस्त मुल्क तो जगह भी कने ये बलूचिस्तान यक बलूचिस्तान है टुकड़े बाहर नबा भले ये दुरुस्त यक जुबान है गप जनू का इतनिकली यक्के कौम मर्दमा यक्के नस्लें मर्दमा यक्के जुबान है गप जनू का यक्के मजहब है मनु की मर्दमा लेकिन मुल्क सक बाजा और सक शर्रें वड़े होती मुल्क चलाने कहा अर्च मुल्क के वथी बादशाह वथी कानून वथी चीज़ां ताना लाते चीज कॉमन करंसी यक्के बॉर्डर हेचने अमाने तो शुद्ध कने याद खुद कने तो बलोच परचा मुस्तकबिला दो मुल्क या से मुल्क या चार मुल्क नवी परचा मबी बलोच हैं बलोच के चुके बलाएं जमीन या बलोच के चुके बलाएं वसाइल या बलोच के मुख्तलिफ हैं फॉर एग्जांपल मां अंचुअनु के बानुक महनाज को मन वथी और बानुक महनाजे ले जहानी तो का एक चीज महसूस को के अर्च मर्दुमे के मगरिबा निश्ता एक ईरानी बलूचिस्तान निश्ता आनी लहजा चमे लहजा मुख्तलिफ हैं फर्ज का आरिफ बलूच वादे के गप महसूस करनी कि आरिफ बलूच लहजा गो ईरान निंदू के बलूचन से मुख्तलिफ हैं
پدا مختلفیں مذہبانی منو گرے مردما یک ملک شیعہ رجیم ہے، یک کے سنی طالبانیت تھے گئے اور یک کے میں بلوچستان سیکولر ملک ہے کیوں ذکری نے ایک بلائیں کچھ موجود ہیں. تو بلوچ ہارا اگر فیوچر سے ملک بھی 4 ملک بھی وہ بلوچ اگر وشیں و شریں شوقیں انداز زندگی کتکاں ہوئی تو کارا بھی منی خلا ہچنے و بعد میں بھی ہوں پرچہ کہ ماغا بیچارے عربانی ملک سک بازاں بلے نشتگاں تپاکاں چلگاں. تو چونکہ گریٹر بلوچستان ایک نقشے خاک ہے کہ وجہ کردہ عزیز کردہ دیما ارتگا کہ ایوڑ بعد بی بی بلے ما وتی آخیرہ کپن گنڈ گرا یک ریکویسٹ کنا خاص ہوتی اما سیاسی سنگتانا کہ بلوچستان سیاسی پس منظر خدا ماشما گپ کے بکنے مارا لوٹی کہ ما کم اسٹڈی ہوں بکنندی ما بزان نے کہ فار ایگزامپل انچو کہ 1876 سے ایگریمنٹ ہے گپ کو وجہ شورش بلوچا تھانا وجہ شورش کشگاہ کہ معاشی بنیاد ایرانی بلوچستان ہے یا مغربی بلوچستان ہے آزادی ہے گپا بجنے بلے اگر ہمیں ایگریمنٹ بچانے اشتو کر دیگا ساک بعض انچے شیک کستن کہ بلوچستان یک نیک وڑیا غلامیہ مضبوط کا ہما سردار کے خان زمانہ خانیت تہا انی اچوڑیں رول نبوتا اچوڑیں اینا اثر رسوخ نبوتا بلے ہمیں یہ سسٹم کے سنڈیمن سسٹم ہے تو گشت کنے یہ سنڈیمن سسٹم ہے تا سردار سخت پاورفل بھی بعض اختیارات دے اگما خانے ہما کے خانیت بھی ہما کے زور بھی ہما کے طاقت بھی کم کنک بھی تو یہ ڈولیں بارے چچو ایگریمنٹ ہم آئے ہیں کہ لاتنگو افغان بوتگاں لاتنگو ایرانی بوتگاں لاتنگو انگریز بوتگاں لاتنگو ہمیں مختلف اسٹیٹ نے متمت بوتگاں کہ معاشنی ویلیو اے واسطہ نازانے کہ معاشنا اسٹڈی نہ کنے معاشنا وانی میں ریکویسٹ ہمیشہ کہ مبادے کے وعدے کے سیاسی ڈسکشن کریں یہ بلوچستان تاریخی پس منظر گپ کریں بڑا معاشن اسٹڈی بھی کریں معاشن بچاریں اور میں بزانیں کہ کجام دورانی تو کا میالت چی بوتگاں اور کجام دورانی تو کا مارا کجام وڑا کے استے دشمنہ جنگ داتا چی وڑا مارا پشت پوش شکار ہوتا بل خیر ڈسکشن شمیں بعد کہ ہمیں صحابہ جاری بھی ما بیاں ہاں گپ بکنا بالک مناظر ریکویسٹ ہوتا کہ میرچی کے بانوک چالا نشتگاں اب آئین بیاں ہاں وجہ سرجو سکی وشی وڑے ہوتی گپا نیر کتا تاریخی پس منظر سر گپی کو بلے ہمیں وڑا کہ وجہ بارکزی گپ بوتا یا وجہ دوست محمد گپ بوتا یا وجہ حسین بلوخی گپ بوتا ہرچ مردم گپ کی وجہ سرجو کتا یا کہ تاریخ تو کتر رساں کہ انگریز خلاف ہیں کہ ایرانی خلاف مغربی بلوچستان تو کا یہ جد و جہد بوتا یہ درست نے تعلق ہما جاگے چھے بوتا کسی کولوے نہ بوتا کسی جالوانے نہ بوتا کسی کھلاتے نہ بوتا کسی نصیر آباد نہ بوتا کسی مکرانے نہ بوتا دوستنا نے تعلق ہما علاقہ و ہما دم کے مردم بوتگا ہینی پشتگون بو کے مردم آمود بوتگا اگا ای مروچی یک وڑی نہ وڑیا اوشتے آما چا اگا ای پدا ایک بڑے سرچست بکنا انچو کہ ایک دو سنگتن گوشتگا کہ او دا علاس نبوتا مخلوق انگت خواہش دارا لاتے لفظ ایرانی یہ تا منہ سمجھتا گجری زبان لاتے گا منہ سمجھا بلے اگا پدا سرچست بکنا پدا جد جہد بکنا یقیناً ہر جد جہد دے کی بھی آئی نتیجہ شر رنگے درکان تو سمپلی گوش گیا تو کہ من چے مکرانا سیستان تو کا لیڈرشپ واسطے نیا ایلیجیبل نیا یہ واسطہ نہ کہ اگر دو نمگا تاریخ بچاریں یہ نمگا ریاست کلات تو کا آدم کے لیڈر نہ بتگا اور کہستے مغربی بلوچستان یا ایرانی بلوچستان تو کا کلات اسٹیٹ تو کا لیڈر نہ بتا لیڈر ہم علاقہ پیدا کتگا ہمود ظلم و جبران چی پیدا کتگا ہمود کہستے سپورٹ چی پیدا کتگا باقی من زیادہ ہسٹری نہ دان آدمی من اونتا بلے وطی نمگا کہ کلات اسٹیٹ ہے ہر چیز ہسٹری بوتا ما کی کوشش کتا بوانا بیزانا و دیما ترہ اگر مر موقع برسی وجہ شروع شوریں لائک سنگتن اسپیسن تو ما ضرور کہستے ہیں لوٹن کے پوتی آڈینسا شیئر کت بکنا برحال شب شمیں وش بات مدام سلامت باتے و من شمر اجازت لوٹن دیوانا چے ملائی کی سوال جو استکار چیزیں من 5 منٹ نندا
تاکہ میں چار جو کستا بس بلوچستان سبز بات آجو بات پاکستان مارگ بات. جی ہو جا سلامت بات شورشان دوسرے کولے سنگت سلامت بات. جی سنگت منتوار سنگت عبید معشومے کے رکھایا چا کرے 10 چستے دیر نشتا منی اللہ عبیدہ بل بلکن جوستی کن عبیدہ بل پدہ چاکر سے بل منشن سنگت سمی تو بعض ایشوز انسر ایشو بلوچستان ایک ایسے جغرافیہ یا ڈائلیکٹ زبان ہے ڈائلیکٹ ہم کیسے لہجہ وغیرہ آہن سے ٹچ کو تو ایرا ای سجی مسائل کسی ہستا تو شاہ کسی گوش گائے ذکر کنگائے شاہ ٹیبل ٹاک کے سرا تو تیار ہے او منی سوالش ہے کہ یہ چیز کے ایشوز ہیں یہ قابل حل یا نہ یہ چیزیں سرا کیسے ہیں اگنا تے وہ تی جند ذاتی رائیں یا تو ایک مخصوص ہیں مکتب فکری کیسے دا گپ پکن گئے سنگت سمی کو تو سوال ہے منی منت ہوا جی عبید رائے تو لیکن منی ذاتی ہیں ارچی کے منی وتی زانتے ہیں وتی صاحب منگا پجنی ارچ مسئلہ ہے کہ میں بیان کو یقیناً قابل حل پاکستان اڑے ملک کے گما ہوں اگر پاکستان ہوتی فوجا من خلا شورش بروش دا پا میں ایک دو بند ساری شکتا اگر ہوتی فوجا کشا کا تیار ہیں تو پاکستان گما جنگ چیا کنے اور کوئی فوجا کشی ٹیبل ٹاک سرا ہوں بھی بلے پوائنٹ تی بلوچستان ہے بلوچے آجو ہیں آزادی ہیں اگر ٹیبل ٹاک سر بھی ادروائز اگر بلوچ شہر مرکزیت بھی بلوچ شہر مرکزی بھی بلوچ دنیا تو کا یک نقشے یہ تورا دنیا دیما بیت ہیں آئی وتی سفارتی تعلقات گما ملکان گما ببا منہ یقین ہے کہ ایران گما یا افغانستان گما بلوچ را ہچ چھوڑے جنگ نہ لوٹی بلوچ مروچی اگر ای دنیا تو کما بیچارے سک باز طرح ملکانی کہتے ہیں اما مثال رسنتے کہ ریفرنڈم ذریعہ ہوں کہتے ہیں ملک کے قدمے چلگ اور بت کنا پرچہ بت نہ کنا میں سوالش پرچہ کہ تئی کنچیں تئی اسٹریٹجک ویلیو ہوئی بلوچستان ہے کہ سب بلکہ دنیا سک باز سپر پاورز ہیں لوٹا بلوچستان آزاد بھی کیا ہوتی انویسٹمنٹ ہیں باندروش بلوچستان تو خود پہ کنا بلے چونکہ پاکستان برٹش کالونی ہے آکے استے ہر سپر پاور ہیں بلائے ملکانی واسطہ ایز ضرورت ایز وقت والات نہیں سب کار داں وہ دشمنانی واسطہ کے استے کار داں آکے استے کرائے فوجی بھی ہوگے واسطہ کار داں پمیش کا بازی ملکانی انٹرسٹ ہستا کہ پاکستان بھی ہست بھی بلے بلوچ ہے انچے اسٹریٹجک ویلیو ہست ان دنیا کا کہ اگر بلوچ آزاد بھی بلوچ طاقت ایک حشق ہے دوسرے ملکان چکی اشترود کا منی خیالہ تو بلوچ گپا کنگا ببخش سنگت شورش مکم سوال کنا سنگت سمی تی سوری تی ٹیم بیتکن ویسٹ بھی بل تو عمدہ ہے نا ویسٹ نہیں مجھے ٹیم بنتی ہے قیمتی بگل ان کا چارج نہیں جی گپ کنا اوکے مسئلہ ہے کہ یہ سجی چیزاں تو یعنی انفرادی صورتہ روگ بھی یا کیسے اجتماعی صورتہ معنی خیر انفرادی صورت کا مسئلہ بوتن تھے ایٹم خانہ خالات کے در ملک نشتے جی سکباز مسئلہ کرتگا بلے خانہ خالات چونکہ بلوچنی آکم بوتگا مروچی خانہ ویلی اچھی ہیں انفرادی صورت نبا یقیناً طرح کے استے ایک پالیسی لوٹی پالیسی ٹھہرنے کے وجہ طرح کے استے اسٹیک ہولڈرز لوٹا طرح بلوچ طاقت لوٹی بلوچ نمائندہ لوٹا اور ایک پروسیس سے پروسیس تو گوگا ہاں بت کا باندروچ وجہ اربیار بھی کہ ڈاکٹر نسیم بھی وجہ برامدگ بھی کیا پارٹی لیڈرز بھی بنندا ایک سرکلے بٹھائنا ایک اتحاد بٹھائنا ایک پارٹی بٹھائنا یک پنشور بٹھائنا رابند بٹھائنا اور دنیا یک رابندے منو کے من کے قائل بھی یہ بل انفرادی صورت نہ با وجہ اربیار صاحب تانا ارچی زور بجائیں چوت نکا ڈاکٹر نسیم صاحب تانا ارچی زور بجائیں چوت نکا تاکہ تیکر ایک مستقل ایک مستحکم مضبوط ادارے میں جی شاہ خان کراتے پردن دینے بلوچ پردن دینے یہ اہمیت نہ دے حق نہیں ما گوشہ ادھر بلوچ نام اگر مدن کسی نام اگر پرچہ حق نہیں بلوچ حق بلوچ زمین وارث ہیں سن آف سوائل ہیں بلوچ ہرا تو چھوڑا کہتے ہیں نظر انداز کتنا کر
بھلے عام بلوچ تو ایک نمائندے سلیکٹ کرنا ایک عام بلوچ ہر چیک بلوچ ہوتی تو رائے دات نا یقیناً ایک سنگت نمائندے سبھی تو خان سنگل آؤٹ کچھ جیڑ خان آؤٹ سنگل آؤٹ ہیں خان سنگل ہیں خان آؤٹ ہیں نہ حرکت سنگل سنگل بھی آؤٹ آؤٹ یا میں سنگت کا پوچھیں کہ وقتی کا میں چیز بن تو ایگری کریں کہ بلوچستان ہر فرد طریقے سے سرمایہ داری بھی بلینری بھی غلام صاحب تو 3 انٹرنیٹ بند کن کی آواز ڈبل بھی رہے غلام صاحب تو میں کہیں بند کر چاکر جان انچ کو بلو ویجن بلکہ جستے ہستی من چھار چھٹ کٹے عوامی حوالہ منتر سوال کا ادھر ایک کہ بلوچستان تو کا مختلف مطلب ہے کہ زبان اسپیکر ہستا زبان مختلف زبان مذہبی حوالہ وہ کیسے مثلا سماجی حوالہ لاتی کیسے یہ اسٹیٹس برز خان ہے یا کی قسم سردار ہے یا کہ نواب ہے بیت کا سرمایہ دار بھی بلوچستان تو بلینر چونکہ نہ امریکہ یا کہ منیو شورش ہے منو شورش ہے پسر متفق ہیں کہ بلوچ راجی جنزے تو کا کسی سر برز نہیں کسی کھد برز نہیں ہرچ مردمی کے جہدے تو کا گونے امراہیں چاہے ازگری چکیں چاہے نوابی چکیں این حیثیت برابر ہیں پر چوش کے لاتے ماں ہر تو ببخش سمجھا کے ببخش نواب اکبر خان بکٹی رنگا خیر بخش مری رنگا سمی ببخش سمی تئی گپن تو کو میں یا کمی چیزیں کیسے میسیجی نوٹ کو خاص کر خان آف کلات حوالہ کہ تو کیسے منحلا کال بلوچ ولگوج کو قومی تحریکہ یا قوما چے اگر آپ سے ایک مثبت کردار ادا بکن خان افقلات گڑا ایرا آئیے مثبت کردار قابل قبول نہیں بلوچ قابل قبول ہیں ایگزیکٹلی یقیناً ڈاکٹر مالک باندروش بلوچستان واسطے چوشیں اقدام بکن قابل قبول ہیں اختر مینگل باند بلوچستان واسطے چوشیں اقدام بکن قابل قبول ہیں بلے گپ بلوچستان آجوی بھی وہ کہتے ہیں شر عملی بھی منی خیال ہے باقی خان من ولگوج نہ کتا متی رائے دا منگو تانائیں آؤٹ ہیں مثال دست کا شر ہے سمی من تو بیس کن گئے سنگت یاستے سنگ سوریش نارمل میں بیس کن گئے جی سر شما ابرا دیما بارے آدھگا سنگت کم برداشت بکنی تاوتی گپا گیا سمی شر ایچبت خان اب تانا چاکر او بیدجان یک موقع بیدے من حالا چاکر جوستی چیزی بیتے پر من تو بیس کنے ضرور کنے منائچ انٹرسپٹ کنا سمی روکنی چارج ختم سنگت من یلا سمی گپا چھ دگرنگیا برگا یا دگرنگیا پیش کرنے کی کوشش کرنے گا ما جہلا نشتگے خانے یا دیگه که گپ بوگای خان بالکل بلوچ کل گپ سر اتفاق کن که خانو کلات مرچے اسکے یک نام ہے یک پردے یہ تو ہچ رنگے کرد گندگا نہ قومی تحریک کی تھا ہاں بودکا بلوچستان تھا یک بادشاہی بودتا یہ چوک وارث بازے نہیں ہستے نو ہما خان کلات چوک بوگو سببا تو آئیا بلائیں چیئے دات ناکنے منی حالا نا کیا کجام کارا کھانا گائیں قومی تحریک تھا یہ چویں کردے یا تو آگے کردہ واضح بکا سوال جس کا نگاش پیسر ما کمو سوال کنا یہ بابتا نا سنگت بشا اویدزا شما کمو کی اگر ببخشی شما گبر ابارا دیما کمو ببری بلے چاکری 10 دیر برز ہیں پدا چون آجا کی مہارا موقع مدیا بلیوتی ابرانکا گوڑا پدا شما نمیگا کھایا جی چاہتا منتوار باز ما یہ سوال یستا کہ سمی گوشگائے کہ ما کہ ایران اما کہ قبضہ بلوچستان ہے او دبروان وابر بکنا منی یہ سوال ایشیں کہ سمی جان شما چی گویرئی منو کہ شما ای چیزاں زانے کہ مرد ارجنٹینا یک مردمی بوتا و شتا کیوبا او دا جو دی کو تایشی بارے چی ہوشے تو جی ہاں منی خیال زی چیزیں منی سنگت روان داتا کہ ڈاکٹر چگیرہ سے ما ریکارڈ کتا ما ڈاکٹر چگیرہ عمل منو کا بلے ڈاکٹر چگیرہ کے ہر جگہ شتا او دا معلوق کے سپورٹ ہی گون بوتا او دا معلوق کر آجوئی کتا داتا معلوق کے کمکہ چھے پدا درتکا و دیکھا نیمگے سپر بندات ہوتا گئے من ایک اپے منو کا منگوشاں بلوچ تاچ لیڈر ضرورت ہے فار ایگزامپل وجہ صدو مری ہیں کہ کولو کہانے مردمیں
بلے آئی شہادت کیسے مقران تو کبھی آ بھی 80 سال عمر تو کا آئی زبان آئی ڈائلیکٹ آئی چیز الگ آئی لفظاں بلکہ نہ سکم مردم پوگتگا بلے راجی جن سے تو کا آئی کیروئی آئی ایک بلائیں سفر جتا ودات کا فار ایگزامپل اکی میں سنگتیں تعلق چھ مستوں گا ای شہادت کیسے مقران کوانی تو کبھی دیکھا سک باز انچے سنگتاں کہ آہاں وطی علاقے اللہ گا آئی دارانی تو کا بندوق بوتگا دیکھا جاگا کیسے قربان بوتگا ایک اپ تو کا ہچ کا اپنے شکنے کے باند روچ اگا ایک جونز دگنے مگے بھی میں نے مگے سنگت رہا فرض کا ماما بکٹی ہیں تو مقران تو کا کیسے ہیں شہادت بھی بلے سک باز وقتا میں دا جدوجہد کا میں کچھ کہتا ہوں کہ ہرچی کے میں ایران سائڈ کیستے ہیں اما زمانہ گا کہ تحریک بوتگا جنگ بوتگا انگریز خلاف مردم سجا کہ ہرچی کی بوتگا ادھر حمود مردم بوتگا فار ایگزامپل بارم خان بارن زی بوتا یا کہ دوست محمد بوتا یا کہ سردار حسین خان ناروی بوتا ارکس کے بوتگا یا سیدی بوتا ایشان ادھرا کیسے ایران مردم بوتگا ایشان او دے علاقہ زانتگا مردم زانتگا جاگہ زانتگا زبان زانتگا چیز زانتگا اور ایشان جد جد ہوتا میں ہی کچھ لوٹ گیا تو مسئلہ جی چھاکر جان میں نے تو جی سنگت عبید شما کر رکھا ہے اور شما کا موہ کبدی غلام ہوتی ہے برکن گوڑ پدا شما برکنی جی ملکل آئی سوال جی غلام جی میں نے تمہارا وجہ میں ایک جو سے لوٹا سمی جانا چاہو اور شما درستان چھے ڈائلیکٹ جو سے سمی جان اگر میں غلط نہیں تو اسے جرمن تاہ نشتے گا جرمن تاہ یک سے یک علاقے دومی علاقے سے ڈائلیکٹ مختلف بانگو صحیح ہے تو ہمیں ایسا بھی تاہ فرانسی تاہ تو گندگو کوئی بھی قوم تاہ سے ڈائلیکٹ تو مختلف بانگو بلے ڈائلیکٹ وقت گپا میں جانے گئے تو یہ شتر نیستوں کہ تاجہ اور دیکھیں جو میں سنگتاں کے زبان سرا کارکتا تی اسکرپٹ سرا اسکرپٹ میں اگر میں زبان یعنی کہ جو اسکرپٹ اگر تی ایرانی مقبوضہ بلوچستان بکا یا تی پاکستانی مقبوضہ بلوچستان بکا یا افغانی مقبوضہ بلوچستان ہے اگر یقین ڈائریکٹ ویگوں تو میں نزدیکت نکنے میں نے سوال ہمیشہ میں نزدیکت نکنے ہوتی ڈائریکٹ یکی تی سے اسکرپٹ ذریعے چھے یہ مدد جی چھے نا اسکرپٹ صحیح ہیں بلے وبیزن تو تم انچ کو یشمت اسپیکر نہ بند کس میں آواز میں جانس ڈبل کر غلام تھئی ہے منی اللہ اسپیکر بند کر جی ڈائلیکٹ نا ویسے کہ بلوچ ایک سیمی نومیڈک قوم ہے بلوچانی گیشتر مسئلہ چونکہ شام مری صاحب اگش موانی گڑا شتر سرپد دیزانی بلوچ مختلف کے قبائل اسنا گیشتر وتی فیصلہ ہاں وقت کنا گیشتر وتی رسم و دوداں فار ایگزامپل مقرانے او کولو کہانے کوستانے ایشانی رسم رواجن تو کتر فرق رسی تانا ڈائلیکٹ نہیں بعض چیزیں تو کا فرق رسی ہمیں اڑا تو اگر کائے جالوانا یا ساروانا ترا ایشانی گما تئی رسم تئی دود تئی زبان مختلف رسی فرض کن تو کہتے ہیں کلات دشت بلٹن تو کرے تو دیوار زندگی کنا ایشانی طرح رسم رواج ڈائلیکٹ تو رہے چیز دیگا مختلف رساں لس بیلہ تو روے ہمیں وڑا خارانہ تو رہے ہمیں وڑا چاگیا تو رہے ہمیں وڑا نو یا تو ماشکل واشکا تو رہے ہمیں وڑا بالے طرح کی ایک ملک بھی طرح ڈائلیکٹ پر تو مسئلہ نہیں تئی واسطہ تانا ما لیکویڈ اما اسکرپٹ اما کے سٹینڈرڈ ہیں فار ایگزامپل من وجہ منیر بادینی کتابی ونتا کہ ناول گدار بہشت دوزا تقریباً بلوچستان علاق ولاقہ چھ رند سچویشن صورتحال مصر نبشتہ ہیں بلے آئی ڈائلیکٹ کہتے ہیں رکشانی گالوارے تو کہیں پیور رکشانی گالوارے تو کہیں بلے مروچی رکشانی گالوار سٹینڈرڈ نہیں گیشتر وانگ نبی اگر تو تربت مقران مردمی کتاب بنسبت وجہ منیر بادینی کتاب گیشتر وانگ بھی پرچہ اسٹینڈرڈ ون نہیں بلے شتر ہیں گیشتر وانگ بھی گیشتر نوشتہ کنگ بھی پمیش کا من سرپت با ڈائلیکٹ چشوی نبی مسئلہ نبی باندروش بلوچستان کا آزاد بھی یقیناً کہتے ہیں ریاستانی مختلف پالیسی با اگر ارچ براوی علاقہ ہاں براوی زبان گب جنگ بھی تو براوی زبان کہتے ہیں اولی ترجیح دے بھی یونیورسٹی انتو کا کالج انتو کا اسکول انتو کا بلے بلوچی زبان قومی زبان ہے پمیش کا بلوچی زبان تو کا سرکاری خودے کا بازیں کاربوت کنا مانا نہ لگی کہ بلوچ ہے را
डायलेक्ट इशू भी डायलेक्ट इशू नहीं जर्मनी तो का कैसे छोना डायलेक्ट नहीं फर्क का एक जगह असते कि बायन करते बायर बायरन मतलब इंग्लिश अच्छी कुछ शोरश बायन तो का मुनशन म्यूनिख तो का आइन जुबान छट अलग है मुख्तलिफ हैं दिगा वर्ड इस्तेमाल भी माँ सिटी माँ बिल्कुल सेंटर तो का निश्चित का मैं कर रहा जुबान जो दिगा वर्ड इस्तेमाल कर मर्ज भी डायलेक्ट इशू नया इशू इशा के तरह एक चीज़ स्टैंडर्ड भी तो कुजाम चीज़ें छो इस्तेमाल कने इस्तेमाल या कोड भी भले जुबान डायलेक्ट फर्क ना मनी ख्याल भले चूंकि ईरान तो के मुख्तलिफ हैं छठा मुख्तलिफ हैं और अफगानिस्तान तो के बलूची गपकनों की छठा मुख्तलिफ हैं और रियासत कलाते तो के छठा मुख्तलिफ हैं अगर बांधर रियासत कलाते होती है कि स्टैंडर्ड जुबानी भी मनी जी हाला संगत कविजा चूंकि मर्दमानी सवाल जो चश्मची बाजा वहाँ पदर है रंग संगत बश्शा में करे बोले सारी संगत तो वेदा मौका दया कि अबली अबरकम पता बड़ा बश्शा में नहीं मगर जी संगत तो वेद बस मारा होगा लिसनर शमे बाज में नतवाना कुछ चार चटला सा और देवा त्रश में दीवाना पड़ा क्या वाला संगत समी तो शेरा उन्होंने के जामराना के सलामत बात है वजह तो नश्ती जर्मनी है औदत्र चार्ज गप्पा बहाना मका चार्ज मतलब जामराना ये गप्पे है मुश्किल है तो मुश्किल भी में स्पेस आनो नो ओके मजने मा कमुतलात गप्पो हस्ततंत बाजे चीज़ हम गप करना भले मजानक के समी मना को समी आस करे गप हाले वालों हस्तता था وبيت من الديم بكم متي نمبر ترى جان توارس تيمبا قال كان غاب كان اشوڑا تو ارجا وش ما حاضر تيم غاب كان ايش مسلين नहीं ओपन पावर मां चुना कैसे ओपन पावर मां 76 का मुझे तरजीह दिया सजी सी गप हाले वाल के बाद जो अंतर है पता है इंशाल्लाह दीवान भी तो ब्रो मुश्किल में चार्ज हलता जरूर वालेकुम इंशाल्लाह अगर जिंदगी भी पता चार कर जवान है इंशाल्लाह मात्रा पता किससे कटक हाल वाल करना जवान जी सविजा तशप वशबत और रया युदिका संगतानी निमगा संगत बेद शमा अबर दिमा कने लुटी म संगत बश्शा में निमगा बरे संगत बश्शा में बिल रोबिल परचके माना समझला माना चुना संगत सामी गप्पा नि सर बाज गप्पस्ता वर चूंकि युदिका संगत गप जनक लुटम हमेशा हमुश में और बाज हस्ता संगत समिया को बोले यार समी ये कैसे चार्ज जी संगत वश ब्रो नहीं मैं संगत गप जनाई दे जी वजह बश्शा में बारी पता काश में निमगा जी बश्शा mana haase gappene bile sangatti gappan kana ma waran ude जी संगत जी वजह बलूचिस्तानी बराशानी ما من نتورا سامي وشوت بالسامي يقولون كم قبحتك ये बलूचिस्तान dialect in मजनी obstacle या माने है कि बलूचिस्तान अब शरीन के बाद गिश्तर मुल्क भी dialect बिचार अगर dialect हस्ते आयानी सबब दूरी और चنانچه باند بلوچستان آزاد بھی ہمیں اصلی زبان بلوچی زبان ہے ہمیں یعنی کارمرد بھی وہ ہمیں رواج پیدا کر فدا ہم دیگر اعتبارات گپ جنگایتن که ما خانه فلاتا یعنی اوت کنه یا کیا یا مثلا من نمنه یا ای کنه من خیال وشیتی غلط کنه بچیا مدنی جنگی بحر که خاصتا بولان و ایکالات و ای ایریانا بیگایں یو ڈائریکٹلی سپورٹڈ بیگایں چکانو خلاصا نی آئیے اگر شما بشه که آئیے چی کتا آیا چی کنگایں یعنی ضروری نہیں کہ حرکتا بوشیتے کہ آچی کنتے آچی کنگایں آئی طرح نینچو انٹیلیجنس نینچو پاکستان مردم یعنی انٹیلیجنس آئی ایس آئی طرح رکھتے گا آئی ہر قدمی آئی ہر چیز نوٹ دے گا ہم برطانیہ حکومت امریکہ ایک پاکستان ایک ایران ایک دو آئی یعنی واچ کرنے گا چی کرنے گا چی نہ کرنے گا یا اگر خبر کتنا کا دیوانہ واچ کتنا کا یا کہ مجبوری حتی شما وقت دانے یہ بعض مجبوری ہیں کہ ایک ملک کی صاحب میں چھو یعنی کرسی صاحب میں چھو آئی چیزی نہ کر بلے یہ غلط ہے کہ ما بوشیں ہچ نہ کریں گے اب بہت چیز کریں گے بلے ہچکت نظر کہ اچھی کریں گے اور سمی بشرا ہے کہ ڈائلیکٹ اگر مشبان مشمول ملک یک کی بی بی بلوچستان یک کی بی بی ادرانی ڈائلیکٹ روان تھے ڈائلیکٹ سے دوری اثر آٹھتے گئے اور مهم میشه که ما حقا دیگر خبرها یعنی سمجه گاهی زانه گاهی بوه بگه
اگر مری برکان بکٹی برکان یا کہ مغربی بلوچستان بلوچی برکان یا کہ هر جای برکان قادگر موازانه باندروچ یک رسم الخط حد بی باندروچ یک کتابی بی چوک کارنت کتاب آواننت دیما یک نسلی رن دو نسل رن درستن زبان یک بی دراه بلوچ با و دراه یک جاه با بس ہمیں دو این چیزاں من نوٹ کرنے گا تھا اور بشاب ملی برکان یا عبید برکان میں نکوا جی وجہ نما کہا ಇದಕ್ಕೆ ಸಂಗತ ನಿಮಗ ಬಲೋಚ್ ನ್ಯಾಷನಲ್ ಲೀಗ್ ಹಮ್ ಜಾಯಿನ್ ಕೊಡ್ತಾ ಸಂಗತ ಸಮಿ ಇದಕ್ಕೆ ಟಾಪಿಕ್ کار ಇದಕ್ಕೆ ಪೆಂಡೋರಾ ಬಾಕ್ಸ್ ನಿಮಗ ಬಚ್ಕೋ کہ آئی سر بازیں آوارستا بولے آئی جندے چارج موبائل ہے کوٹے ಹಂಗೆ ಸ್ಪೀಕರ್ ಶೋಭುಗೂ ಕರ ہاں جی ಮಗು ಹಂಗೆ ಸಮ್ಮಿ ಸ್ಪೀಕರ್ ಕರ ಶೋಭುಗ لا جيلاشتا لسنرشتا جی سنگت بشام یا شما گپ کنے یا عبید بلی گپ کن گوڑا پدا رہے ہیں غلام کر پدا رہے ہیں ڈاکٹر جی سنگت ماں گپ کنا ہر سمی گپ کن گیا ساری اس پیساوں کم چیزیں گپ ما گوش داشت یہ دیکھ سنگت گپ کنے ماں یہ چیزیں بعض رند اشکنے کہ ایرانی بلوچستان تا پرچ ہچ بوگا نہیں یا کہ دیکھ سنگت ہچ کنا گانا ماہر یک چیز یہ کنفیوز ہے کہ کنا گا کہ نہیں چوشیں مرچی اگر مشرقی بلوچستان تا چوشیں سیاسی تنظیمی یا مسلح تنظیمی ہستے کہ آئیے آفیشیل اسٹیٹمنٹ یا بیان موجود ہیں کہ ماچ مغربی بلوچستانہ دستبردار ہیں مرچی منی حلا اگا ادا مشرقی بلوچستان جوتکار اگا مغربی بلوچستان روتے ہیں پناہ حضوری مڑا ہمیں گپا جنگ کہ من وطی لوگ آیا آئے گپا نکن کہ من مشرقی بلوچستان اشتگا ایران اشتگا من بعضیں گپ ہستم نظر مردم بجائیں یا مجم بلے انو منی حلا یک واقعی اتگا کہاں سنگت شہید کنگ اتگتا من خیر چیزیں کنپور نہ بلے چیزیں سنگتی ہونا میسیج کو تگا کہ من مردمہ پجا کارا ہوں یہ مردمہ انتہا سے مردم میں علاقے مردم بتگا مرچی مشرقی بلوچستان جوتکار یا مغربی بلوچستان جوتکار ہم تئی ہم سنگرہ نشتا او چوشیں سیاسی تنظیم ماں ندید تھا کہ مشرقی بلوچستان یا مغربی بلوچستان یا ایران یا پاکستان سے دستبردار بتا ہاں بعضیں سنگت ہستا مانا سیاسی پارٹی کو تعلق خاص تیا نیستے منی وتی یک ذہنیت تے انچو سنگت سمی وتی ذہن گپاں کا نگائیں وتی خیال ہے آئیے گپ گو یک پارٹی یا گو بندوق نہاں گپ کا نگائیں یا سنگت شورش گپ پہ کہاں وتی ذہنا چی یہ جندے خیال ہیں بلے بلوچستان ہے ماں چھم بچ کو تھا ماں یہ چیز ذہنا قبول نہ کتے ایرانی بلوچستانی یا پاکستانی بلوچستانی یا افغانستانی بلوچستانی بلوچستان او دا بلوچی کی مرچی دا پاکستان دستا ظلم شکار بھی ہمچو درد منا بھی ہمچو درد منا ایران دستا یک بلوچی کہ آئیے ظلمانی دیم پان بھی منا ہم آئیے درد محسوس بیتے ہیں او دا لوگ سوچگائیں منی لوگ ہیں دا لوگ سوچگائیں منی ہیں دشمن دعا یا سیاں بلے ماں یک ہیں او دھومی گپ سنگتا ہانے کو ہر مرچی اگا من سنگت اربیارا مننا یا ڈاکٹر نسیمہ مننا یا کہ ایدگے سنگتا مننا شاہ یک سیاسی کردی ہے قومی تحریک تہا یک رولی پلے کنگائیں جہدی کنگائیں بلے خان سلیمان داؤدیں آہیا ما مبتا خان نام داتا باقی خان چوکیں او آوکیں بلوچستان تہا مرچی بلوچستان تہا قومی تحریک کی چلے گائیں مغربی بلوچستان بھی یا مشرقی بلوچستان بھی منا یہ چیز دوسرا یقین نہ کہ
خانہ ہچ رنگے کرد نہیں اگاں سلیمان داؤد قومی تحریک تہا یک ادارہ کو بندوق بھی جوہدہ کو بندوق بھی بلکہ سمجھا کہتے بلے خان و کلاتیں او جاگیہ نشتہ کجا مجبوریاں دیمائیں چیزیں کنگائیں بلے قومی گندگاں نہیں کچھ کنگائیں مرچی دا ہزارہ نصاب بلوچ نشتگا سنگت تی مائک بچے آواز قبل بولنے سنگت بشام خیر دے سنگت جڑے گا کام جی سنگت تو بس مائک جی سنگت اس سنگت گپا خان افقلات حوالہ سنگت گپن سرما گپ کت کنا جی سنگت اسی گپ پورا کا ہم بڑا پراشن آورتا جی جی سنگت بشام شما آورت جی بلے گپ خیر گپ شنک مرچی من بلوچستان تہا گا بلوچی گندہ گڑا خانو کلات جندہ پجہ نیاری خانو کلات کہیں خانو کلات ہمیں کہ مرچی سلیمان داؤد ہیں اشیہ من گپا کنگا آہیا نزانت بلے مرچی اگاں اودا یک بزگری یک چیئے جوہد کنگائیں مرچی آہیا قومی ہیرو جوڑ بتا بلے سلیمان داؤدہ مرچی عام بلوچ پجہ نیاری یہ حقیقت ہے وہ شیئے سراچی کس انکاری نکا مرچی سنگت ہیربیار مری ہیں بلکہ آئیا اما سردار چوکی بلے آئیا اما سردار چوکی حیثیت تکس آئیا ہوتی قومی راشونے یا قومی ہیروئی تسلیم کنگا نہیں آئیے جند کرد چیئے مرچی اکبر بکٹی چوک نماسک باز بلے مرچی اگم براہمدگا یکی قومی ہیروئی سرپد بھی قومی راشونے سرپد بھی گڑائیا قومی تحریک تہا یک کردی ادا کتا نواب ہیلبرش مریا چوک نماسک باز ہیں بلے آگاں مرچی مہرانا یا سنگت ہربیارا کسی راشونے سرپد بھی گڑا آئیے کردیں جندے مرچی سنگت ہیربیارا کس نوشی کہ تو خیر بخشی چوکے یہ جند چے کنگائیں مرچی یک بزگری چوک چے کنگائیں یک عام مخلوقی چے کنگائیں آپ اجارک بو گئیں قومی تحریک تہا وتی جاگہ بنائے نگائیں مرچی شمہ دیوان تھا باز مردم نشتہ یک مقام ہستن قومی تحریک تہا آہن کسانی پتو پیروک چین اوتگا بلے آہن جندہ یک کردی ادا کتا باقی بتکا من غلطاں یا ارسنگتی رائے آئیے چی احترام کنم بلے سلیمان داؤد مرچی کے وقت بلوچ قومی تحریک تہا اگاں کردی ہستیں باعدیں پدر کنک بھی منت وارن شوئے جی سنگت بشام شما تیا برجوانی رنگیر کرتا مائکرہ سنگت عبید و سنگت بلوچ نیشنل لیگا سنگت بلوچ نیشنل لیگ شما اگر کم موقع بدے سنگت عبید واتی پنجنگ گوڑا پدا مکان شما نمگا جی سنگت عبید منتوار سنگت شورش سنگت بشام ایک افسر زور دے گی کہ خان افقلاتا بلوچ قومی تحریک کو ہچ کرد نیست اول ماگا بلوچستان ہے بلوچ سٹیزن ہے بلوچ شہری بلوچی تو کچھ لفظ چھ من کرد نیست بلے بہل ہر منی سوچ فکر بنیاد سرا مہمی سرپد بھی گا کہ ہر بلوچ شہری ہے ایا حق ہست آتوری خان آئیے و منی یک طریقے سے بلے سرمایہ داری بھی بلینر بھی یک سرداری بھی نوابی بھی بکور خان و سردار و شاہی تام کشتا یا عام شوانی غریبی منی بڑی بازدگی بھی ما باید وتی فکر سوچن تو کا آہانی کیسے حق حقوقانی تعینہ
برابری بنیاد سر بکن حق سے حق سے آدھی گپی کیسے دے مارو وتا سیر آباد کا یک مرد میں کیسے وتا شوانے کا غریبی کا یا کسی صلاحیت وہ پود درگت کو نہ کا یعنی آج دگ گپی کہ سوسائٹی تو کا کم ہوتا بورڈ بٹ نہ کا جہالات نہ کا بلے حق بحیثیت قوم بحیثیت فرد بلوچ قوم فرد یا فرزند ای حق کرتے ہیں کہ ہر چوڑے کنٹریبیوشن ہوتی سوسائٹی یا تحریکا یا محلکتوں کا ادا کن لوٹی اب آئے دے مارا اب منک کپی بے من نے آیا خان کلات آیا کیسے بلوچ قومی تحریک تو کا چونے حصے ادا کتا نہ کتا اسی تعین شرنگ پہ ماں تو باید بے کنے خان کلات اگر سجے قومی تحریک ہے ای کسی قومی تحریک ہر چیز پارٹی و تنظیم و آرگنائزیشن ہستا جہاں ای گپ تعین کتا کہ ہر کس کردار ادا کا آیا اہمیت ہست ہر کس کرداری کے ادا نہ کا آیا کیسے ڈرمبا دوڑ دے کچرا ڈرمبا ہنچو اگر گپ سوچ ایشیں گوڑا من تو شکے من تو نفاق تقسیم بہر وانگے لکیرہ کشگائیں کہ پلان یہ ہچ نہ کتا یہ ہچ اہمیت نہیں یہ ہچ کیسے گپ گوشدارا وہ مبی ای گوڑا کیسے منہانا منفی کیسے سوچ فکر ماں گوڑا کیسے قوما تقسیم کھن گائیں قومیں کیسے اچھی کے قوت منہانا یک بلوچا مارا ہر ودا بلوچ ما وہانے کیسے گپو مچین ہستا کول کتی دشمن مگا موری ایام باید کیسے مردوں اہمیت بدن ہمیں اڑا بعد ماوتی ہر ایک پر دیا بلوچ قوم پرزندی توری نواب سردار خانی باید کیسے اہمیت بھی دی بلے خان افقلات من کیسے ترجمہ نہیں آئے دا ماں بیسے بلوچ آئیے کیسے حق کے دفاع کنگے گپا کنگے ہم بھی تو سنگت بشا میں ای بنیاد سرا ادا وہ میں کہہ رہا کیسے بعض سنگت گپ کنگا ادا ڈائلیکٹ بنیاد سرا بلوچستان تقسیم کنگے گپ کیسے مثال دے گا کہ بھئی کیسے ہاں ہیں امارات چیچو کیسے یا خلیج چیچو عربان چیچو زبان یاکتیں بلے ہر ایک کی الگ الگ چینے آوا تو یمی بلوچستان کے مطلب نشتگیں کہ مغربی بلوچستان پاکستان سوری ایک پاکستان قبضہ ہیں اسی تو کو وہ چیچو ڈائلیکٹ ہستے ہیں اس آبا کو بلوچستان تو چیچو کیسے الگ ملک جوڑ بھی اگر یہ بنیاد سر ڈائلیکٹ بنیاد سر تو ملک آرٹ بکھے تو یہ ہمیں حوالہ خان افقلات ہے کیسے اگاں کردے واقعی تپنگ بارڈر نہ خطا یا تنظیم بیان تو کو شامل نہیں یا دیکھ چیزوں تو بلے اگر یہ چیزیں کا یہ ڈننا شتا اگر یورپی و امریکی یا کس انٹرنیشنل میڈیا یا گپ حال اتران بلوچستان گپ کتا پاکستان ہے خلاف گپ کتا قبضی گیری تے خلاف کتا پاکستان حمایتہ گپ نہ کتا گڑا بھائی ماں یہ رہا کیسے کم از کم بے من نہیں خان افقلاتا خان کلاتا کیسے تا روچ مروچی من آگا کرداری گندگا یا روچی من نہیں تا کیا یہ پاکستان تعریف ہو یہ حمایتہ کیسے پروگرامی کتا ہے میڈیا یاد کا یا چیزی کتی وہ من یہ چیز آئیے دیتا کہ آئیے شتا امریکن کیسے کانگریس مین اچھا ہستا یا نمائندہ یا امریکی سے میڈیا یا یہ دانشور اور یہ نمائندہ آہاں سے ملاقات کتا بلوچستان گپ آزادی بلوچ مسئلہ حوالہ آئیے گا پتکا میڈیا یا امریکن میڈیا کسے انٹروڈکشن کتا گوا یا امریکہ کیسے کانگریس میں آہاں گو رابطہ حوالہ والکتا او بلکہ ہمیشہ ہور سنگت ایچ بی امبراہیا کیسے اشاں کیسے ہنچو کوشش کتا کہ امریکہ کانگریس تو کا 104 یعنی 104 کیسے کانگریس ہے امریکہ کے مسترمہ ادارے پارلیمنٹ ہے اودا بلوچستان خود مختاری آزادی کیسے تک انچو کے آہودہ پیش کنائے تھا یہ قرارداد پیشش کتا ہے 15 کیسے ممبران کانگریس ہے گا یہ حمایت ہم کتا ڈانا رہر وقر لوئی گولمرٹ ای لشکر کیسے شاید اتنا خان کلاتا سنگت ایچ بی شاہ ملاقات کتا شاہ کیسے ہمیں یہ چیز آرہا کیسے شتا امریکہ
ایوانا امریکہ پارلیمنٹ مودا کیسے 104 ہمیں کیسے قرارداد پیش کو تھا قرارداد انگت اے رہے مودا امریکہ کیسے پارلیمنٹ تو کا اے رہے مرچی باندہ بلوچستان اگر سجے میں آزادی پسند قوت یا جگ متحدہ یک نمائندہ کیسے قیادت دیما بیارا تو اولی گپ کا اگر ماں خواہشہ پیش بگنا ہندمک بھئی شمار اولی کارم شکل برے کیسے ہیں 104 قرارداد کیسے ہیں لوی گورنمنٹ دانا رہنما کرا کیسے پیش کتا امریکہ ایوانا شما برے ہمیشہ کیسے السرنو یا ریفریش بکنا یا اپڈیٹ بکنا یہ پدا کیسے کوشش بکنا کہ ای قرارداد پاس کنک بی بی ایشی واسطہ کیسے لابینگ کن لوٹی شما برے لابینگ بکنے اگر منی کیا آتے ہیں موجود دور تو نو کہ اگر آزادی پسند ہے دیما بے نو من تو نشتگی بجائے فردی یار چی خانہ افقلات آہانا کسی ما کنڈم مگنے آہانی اگر یک کسانی کنٹریبیوشن اس سے اگر قومی تحریک کو داتا ما بمانے بچہ قومی آزادی تحریک تو کا مختلف کنٹریبیوشن اگر خانہ افقلات تک سے انٹرنیشنل میڈیا دیما بلوچستان کیس پیش کتا یا آئی کنٹریبیوشن ہے اگر یا کسی شوانیا ایک راہی سرمچاریا یا منی وڑیں کسی مچینیا سوجی داتا ہمیں کنٹریبیوشن سے بائدن قبول بگنے یک مردی یک لکاری نبشتہ کاری کیسے آرٹیکلیں نبشتہ کی چیزیں لکھی من تو آئی کنٹریبیوشن آئی اب بمانے یک بلوچ ورنہ آئے وہ تی سرا 10 دلا کا رو کیسا دشمنت دیپ دیم بھی کسی عظیمی کسی کنٹریبیوشن ہے سے ما ایدہ پرچہ لکیر بکاشن کہ پلانی ای نکتا پلانی نکتا پلانی نکتا ای چی کنٹریبیوشن حصہ آئی آنے سے ای چیا کسی من تو گچینو ای بکنے بکنے تنگزری بکنے حساب کتاب بکنے بل تو ای نہیں تو ای نکتا من پمیش کا طرف سننا مننا بابا خدایا چارے ای قومی تحریک تو کا ہر یکی ہوتی حصہ بہرہ دے گئے کم مکی کسانی کنٹریبیوشن حصے کا آئیے بائدے من تو بمن نہیں البت کسی کی شد دشمنا گوں ہوار کپ ورکشن الگ دگا پہ کسی کی دشمنا گوں ہوار نے ای ہم مزنی گنجی ماں کوشش بکنی کہ کس نیوٹرل میں بھی بلوچ قومی تحریک تو کا یک ہنچے ماحولی پیدا کرنا بھی دوستانا کہ ہر کس آت خود بھی کرنا من تو نندیک بھی مانا کیسے سجے لٹ گونے تو پلانی چوشے آئیشے کچھ ماب بکنے کچھ کیل بکنے بھی تی وزن ایشے تی کیسے حصہ ایشے تی جاگہ آہیں تو ایدے نخرزے ای چونے میں تنگ نظرانہ کیسے اپروچ سوچ پکرا ببخش ماشم وقت کا مضائع کو باز گب جا سنگت شورش میں پتو منتوار جی سنگت تو بھائی شمaya بربوتا علامہ شمaya برا پتا بشامہ بر بھی بلے مکایا سنگت بلوچ نیشنل لیگ نیمگا کیا دیر نشتا آوتی برا پکان گوڑا پتا رندہ رہا بنجامین سنگت سائے میں نیمگا جی سنگت ڈاکٹر جی شورش جان منتوار باز درود درا باز وشیبو کی مرچی ما اسپیسیرا گوش دار گئے تم بلے موت کم ہوتی کاریا دست گٹتم وقت بھی منی کمی اکیڈمکین کاریت بلے ما ارٹی میں منا موکر سے من گوش داشت باز شرری انداز ہے مرچی منا تیس پیساج بالکل یک اکیڈمکین گوئی کستے ظاہر بو کے صحیح معنی کستے چیز ڈسکس بو گئے شروع ہوا چونکہ اس میں ٹاپک مشرقی بلوچستان و مغربی بلوچستان بابت ہے کہ جو کجا بھی آئی خیسرا خیر تفصیل گپ بو بازی سنگتاں گپ پترانکو اذا آخری سنگت واجہ عبید جان گپ کنگایت اور حمدہ کسن خان کلات صاحب ذکرات یا کمی ما کلیر کنگ روٹین پچار باز واجہ باز شررنگ گپی کو اولی سراما یہ پچارن کہ سٹیک ہولڈر چی ما یک جاگہ یک کانفرنس سے کلاس ہے تمہیں بلکہ یونیورسٹی ہے ہما کانفرنس ہی شکلایت وہ دشتہ ایک پروفیسر ہے تو آئی ہمیں سٹیک ہولڈر سرا خاص طور پر بعض زبردستی لیکچر ہے دا آئیگو کہ مرچی یہ دنیا تو کا سٹیک ہولڈر کی ڈیفینیشن ہے یہ کیپٹلزم ہے امریکن ڈیفینیشن ہے کیپٹلسٹ ڈیفینیشن ہے سٹیک ہولڈر مطلب ہما کی دا حالت ہم شما درا نشتگاں یہ کانفرنس آتا گا انٹرسٹ داشتا ہے درا سٹیک ہولڈر
تو بلوچ قومی آزادی تو کا ہر ہما بلوچ کے بلوچ قومی آزادی واسطہ ہمیں نظریہ گو اتفاق ہمیں کہتے میں کلمہ اتفاق کہتے سٹیک ہولڈر اولی سرا یہ ڈیفینیشن باقاعدہ یہ ڈیفینیشن پچار ہم نیٹ سر ہر کچھ چار مطلب صحیح سٹیک ہولڈر ڈیفینیشن قسمت یہ کہ بلا بلا لیڈر ہم سٹیک ہولڈر ڈیفینیشن معلوم ہے کہ واٹ از دا مین ڈیفینیشن آف سٹیک ہولڈر بعض ہمیں سمجھی کہ ماں کم قربانی داتا میں سٹیک ہولڈر یا فلانی یا قربانی داتا سٹیک ہولڈر قومی کارانی تو کا چونکہ سنگتی گپ کن گیا تھا پیسر کہ ہر قوم ہما فرض کہ ہما تی تحریک آجوئی اگوں متفقیں اور تی تحریک آجوئی واسطہ کار اور نو ادا منی خلشی کے دو سے سنگتا ادا گپ کو خان خلات صاحب باوتا او پدا سنگتا گو کہ ڈیموکریٹک بلوچستانی بھی بعض سنگتا گو کہ خان صاحب چر بعض زبردستی مرچی ماحولے کی ادا کر کسی تسلیہ گپاں گوش دار گئے دور کا نگانے کسی کس ریڈی گریڈ کا نگانے منی وتی رائے ذاتی پرسنل رائے ہر چیز کی منی جانتے ہیں کسی اتفاق کن نہ کم ایز اے قوم خان صاحب کردار تو اگر زور ہے خان صاحب خان ہے کس خاندان شازدہ نسلہ قربانی داتا شازدہ نسلہ ادرا وتی موتا نمرتگم محراب خان ابگر تروچ مرچی ہے او خان خدایداد خان ایٹی ماں کی انگریز کی دا کے تسلط کن خان خدایداد خان کس درست مضبوط ترین خان بھی ریجن تو کا مالیہ والا ذریعہ والا ہر حوالہ اذا پدا انگریز ہمیشہ مارا چھاری لالچ نہ آئی بچک کی بھی عیاشی نہیں شپکور بھی محمود خان ہماری ذریعہ کستے آرا کستے اقتدارہ گی وائی گٹا چمچی و کشی بلائیں کسے تاریخی والا اگر کسی جانتے ہیں تو یہ قصہ چر ہما ٹیماج کے میں تو کا لالچ انگریزہ میں نفسیات من خرشی کہ ڈاکٹر صاحب کتاب یستن پرابلمز آف گریٹر بلوچستان تائی تو کا وائی کلیئرلی مینشن لکھتا کہ اولی انگریزی دا کجام طریقہ یک قسم پیری شکلاتا میں بلوچ بیچارہ سادہ بوتا ریش داشتا ای بھی پیری باز دمک ایشی چہرہ نورانی بلے دراصل آئی کہ چی ہوتا کہ میں ملک کے کس نفسیاتا مخلوق نفسیاتا بچاری میں شنا کجام طریقہ پروش داشت کنا او افسوس ہے کہ ماں مرچیا تک موتی رویاں گندن کے مخلوق کر آسان کنا کہ جی یہ کردار ہے یہ کردار ہے یہ رویہ قومی اجتماعی رویہ نہ باقی میں جمہوریت نیم گا کائیں کسی اوشی کی جی بلکہ ڈاکٹر صاحب خان ہے کہ استعمال تک ٹرائبل نظام لوٹی یا چی لوٹی چار کنگڈم مرچی برطانیہ را بادشاہ نے جاپان را بادشاہ نے اونی وقت ایک ڈیو ریسپیکٹ ڈیو پلیس ہی اون وقت اسائن کنک بھی ایز اے قومی کماش کی یک خاندان ہے شازدہ نسلہ قربانی داتا میں انہوں کیا ہو کی کہیں کیا کسی 2 سال کو ابو کسی سال ایک کو ابو سائڈ پانا ابو پتا چھی ای درا چیز مارا چھی کہ نگی ماں ہوتی قوم کستے رہنما کیا ماں ہونی حقیقی کنٹ مرچی اگر لفظ بلوچستان ہے ای نام یا کلات سٹیٹ نام دارگ ای چھ کجا تی لازمی کہ ہمیں نسلانی قربانی ہوتا نسل در نسل ما مرچی ما ایجوکیٹڈ ان تعلیم یافتہ نسل مرچی ما اوشن کی جی کمی ڈیموکریٹک بیمن سسٹم کمی کستے پولیٹیکل آرگنائزیشن میں مضبوط بیمن کی مرچی دنیا کستے ایک جدید ان دورتا ہے لہذا میں قوم میں بھی ضرورت ہے کہ ما ہم جدیدی تنیم گابروں اور باقی منی خیال ہوشی کہ ای مسئلہ باید ہر جگہ ایز اے کماش اگر خان کلات صاحب سرا باید درا پارٹی سرا منداں پچارن کہ ایز اے ایلڈر ہموشن کے کمیٹی آف ایلڈرز مارا ہوتی ایلڈرز آنی بھی ضرورت ہے یا نا ضرورت نہیں ہم ایز اے کمیٹی آف ایلڈرز حوالہ باید درا انا کیسے اسی سرا ایکسیپٹنس بھی کہ کس ای سرا ریجیکٹ مکر چی کنا گامر چی خان کلات ای بھی ایک بلائن قربانی کم از کم اگزائلہ نشتا کستے او دا پنجابا من گانے ای ہم یک دنیا سرا کستے یک ملٹکتی ہوئی تلوار ہے جی یک ریاستی کے اس والی وارث ہے ہم پولیٹیکل ریفیوجی ہے تو اچھی مسترین کنٹریبیوشن مطلب چھی بھی بود کم ماں باید درا چیزیں ہر اسپیکٹ اپ چاہ رہا اور کوشش بھی کرنا کہ میں اپروچ انکلوسیو بھی کہ ماں وتی کستے کارا انکلوڈ کنک پرچا یہ مساری اگو کہ اسٹرگل یا قومی تحریک آجوئی یہ ہم ایک ایمپیتھیٹک انکلوسیو اپروچ
ہمیشہ دی مارو ما باید ای کسی را کستے ای چیز ریجیکٹ مکن. اور باقی ٹرائبل سسٹم دیگه چیزی کنگڈم کستے انسٹیٹیوٹ وقت یک مرچی کستے انسٹیٹیوٹ برٹش تام ایگزسٹ کن، جاپان تام ایگزسٹ کن، ملیشیا تام ایگزسٹ کن، تھائی لینڈ تام ایگزسٹ کن، بعضی ملکان تو ایگزسٹ کرتے ہیں کہ اما ہمیں وتی کنگڈم کم فیملی را یا کما سوسائٹی آف ایلڈرانی والا خاص کیسے رسپیکٹ داتا ہما رسپیکٹ کیستے ڈیو رسپیکٹ. باقی ملکی نظام ملکی سسٹم چلائنا ای درا کیستے ما ڈیموکریٹک سسٹم ہے بعد چیزاں ما چیپ کنا بل بخش مرچی ما شما اس پیسا گوشدار گئے تو شورش جان وقت گٹا تم کمی ایک لیٹسٹ ان چیزی بار عربی مشہور اوشن تک تو بھی بیچارے پارو پی اے آر پارو بیچارے کی کسان ایشا میڈیکل رپورٹ جوڑ کرتا اے رپورٹ ہولی کی اشتو کا ایموشنز ہم جج کم انسانانی بلڈ پریشر لوگ نگا واسطہ انزائٹی ڈپریشن لونلینس ڈائبٹک ہشتہ چیزن تے ماں اس طرح گٹا تو ماں بولے تی اس پیسا گوشدار گئے تم ماں تر انکریج کریں اپریشیٹ کریں کہ ہمیں طریقہ پازیٹیو انداز یا بعد ماں چیزاں بالکل ڈسکشن ہے حوالہ ضرورت وقت ہے اگر ہم شما نہ کنش یہ باز بلائیں لاسی نہیں گا مارا ہوں یہ باقی بازاری سٹائل ڈسکشن کے آدمی سپیس لگ دوں جو بہت دن مرچی مطلب اپریشیٹ کریں منتوار. جی ڈاکٹر منتوار مارایان نو سنگت سیم نمگا کہ ہوتی آبر پکم پدا سنگت غلام گوڑا شمر موقع دیا. جی سنگت سیم. السلام علیکم دیوان گوانڈی کا پیجنا کموش پر جان دس گٹ لکھتا کہ معاشمہ منیلا زندگی کے مفاد پرست یا سنگت پرستی پارٹی پرستی اچھے دربے ہیں چیا ہمیں چیزیں تو ہمارا ٹکر کو تھا یا سیاد یا بازار پرستی یا کوئی پارٹیاں درو میں ہمیں چیز چلا کر مگندگان معاشمہ پیسرا یہ بسمجھے کہ بلوچستان بلوچ بابت اگر اچھی چیزیں نہ کوتا ہم یعنی شما ہمیں کچھ لوٹے ہوار نہیں یا یہ ہما چیوش یعنی تعبیل مگریں یا اچھی نہ کوتا مرچگر مانا ہما کوئی پارٹیاں بندوق نیا یا کوئی تنظیمہ تحریکہ گون نیا ایزا بلوچ بھی شما یہ نظیر رہتی یعنی بلوچستان ہے بلوچ قوم مردم نہیں. جی سنگت شما دوار بعد مزر سوال ہے مزر سنگت شورش ای سنگت ایک سوال کو کہ تحویل گرگ ای سنگت جواب دی گے شمارا. جی ما ہمیشہ سنگت ودارہ تم گشت بلکہ شما سنگت سیم ابار الاس بو شما گوڑا مر رہا سنگت غلام نمگا پتہ کہاں شما سوال شورش بول ماتا کمچو دس گٹا جی گوانڈی کنا آؤ جی خلاص بھی شورش بول. جی یہ چنا سوال استن میشان اسرا ایکدم یا کہ دگا سنگت جواب بتا پا دگا سنگتن یا کہ جنیبی کیا نشتگا برکنا بلے شما سوال اسرا کہاں سنگت یا برکنا گوڑا پتا یا تبدار یا اسرا کہاں برکنا. جی سنگت غلام شما اگر سنگت ہمیں جواب میں تو بعض میں تو اور براتا گوارا یہ براتا ایک گپے کو ذاتی نا خاندان یہ سکتا بیچارے یک جوانے گپے کو ساری کا براسر نکشے بلوچ نیشنل لمن کے گپ کو یہ نا آیا خانوں کلاتے اول سر آئی یک گپے کو نما سے اتفاق دارا مارا وقت کے ماں سوچ کے نگو کہ ماں وتی قومر ایک کسے متحد ایک کسے گلے دات بکنے گو یک متحد ایک کسے راشون دات بکنے گوڑا آئی رہا ہمیشہ یہ یک روچے دو روچے سے پندنیا اسی طرح سے مارا باز جوت کپی گو مارا باز دیمر ہوگی پتہ یہ زند ہے یہ یک ملینی میں نے ہزاروں صدیے نے یہ ایسے کروڑوں صدی تاوادے کہ دنیا کا قائم ہے یہ میں بلوچستان بلوچ قوم سے برجا بھی گو یہ میں سے خیال اور عمل بھی اگلوٹی گو عمودہ کہ یہ بعض مردوں کے قائم پترا کوئی بھی گلے تہا یا کوئی بھی جنزے تہا پترا انی وطی سے ذاتی مفاد با چیز بانگو تو یہ دنیا ہر گلے تہا بیتا یہ چیز یا دنیا ہر یک جنزے تہا بیتا ہو تو یہ سے امیچس یہ سے مانڈیا تہا گنتے کو بعض جگہ گنتے کو اور وقت رشیا تہا مگر سے سویت یونین تہا وقت یہ چیزا گنتے کو تو اودا ہم بیتا کو امیچس پتا افریقہ تہا بیتا افریقہ تہا وقت تو اس سے گانا کے لیڈرشپ 1951 کیسے آزاد کا
आप पर्चा से चीवड़ा से यर पदा से अटानक बिगो पता रोते इटलिया से पनाजीरी को ये चीज बा पता दीमा रोते को वत से किचन कर निंगा रोते को पता पद्दर बा को में ते मई इशू से फिक्रमंद बेग नलुटी को पद्दर बेगन दबले सही तरीके सरा जालमज ने कसियरा इल्मी सुरतुगा ता एकेडमिक तरीके सरा इशना से दीमा ब्यारता पद्दर बेकंता माय गपे दासे रश्मा याद बिगुं के चेयरमैन गुलाम मोहम्मद शहीद से हरते नेशनल पार्टी बारे से स्टेटमेंट था या तकरीर था से नुक्ता चीनी को तरता मनीवती जिंदा मावती जिंदा माँ से चेयरमैन साहब रोगस्तो के तो से नेशनल पार्टी से तो हिट करेंगे जो कि आ से बिल्कुल टच किया आ ये नौशों के मती आजादी का पकना भले अख्तर मिंगला तो नौशी आओ तो से यक यक बाद ये निमगे तो एक बाद यहाँ निमगे तो चेयरमैन साहब का पेशा के माँ से नेशनल पार्टी यारा वो ती कौमे था से पदर ये खातरा करने लूटा हूँ कि मनी कौम से बहुत बिबिगों के आयर चे बड़ा से रुजवा करने और बहा करने मनी बाकी चेयरमैन साहब का पेशा को मनी कुछ जाति से अनाथ नहीं था ये कौमी मामला आते हैं कौमी मामला तो का ये पदर मकन गया सही और हमें हुआ था चेयरमैन साहब वती से आवाजें अगर संगत सही है तो जिसे मर्दुम जो नेशनल पार्टी था भी वो इनको ना ये कॉन्टेक्ट भी नपुरुष था तो एक इंटरेक्शन यानी कि एक बराती एक बाज शरिंग आपको पिसरा के अनिचे तकरीबन नीम टसारिया के बीत के बानर उच्चा से नेशनल पार्टी वे तो इराहा सही है भले तावादेशनी पार्टी ने से जिससे के तचकनबा एकेडमिक तरीके सरावती कौमारे से राशुनी बेदेगो और पता शरीन चीज ये बेगे जो हमारे पास खुशी है कि बीएनएम और फ्री बलूचिस्तान मूवमेंट ये नजदीकी कन गया ये गुनाह होड़ तो ये से ब्रांदगम आयर भी आवाज की कोशिश कन गया भले ये हम हकीकत है कि बीएनएफ शक्लता में एक तजर्बा गुने को तो दुरो मन हमें मन्ना के आ संगत दुरो से तजर्बा जीरा और दीमा एक शरीर से निमगा रवांगो और आई था पता से एक इर्तका है ना एक प्रोसेस है बितका के खान ऑफ कलाद भी से हवार भी बिगो और पता ये बिल्कुल सही गप है कि हमें ऐसे कमाश है हमारे एहतराम देख ड्यूटी हुई रहा हमारा वती गुना हवार कर ड्यूटी हुई रहा हमें एहतराम है मैं एक बुजुर्ग मर्द में ये ऐसे कुर्बानी चिमा से इनकार कुछ न करने को तो ये वनी गप्पा के मैं पर्सनल चीज़ मैं एट मगने मैं चीज़ बेचारूं कि यक्रूचे कारने है ये शर से प्रोसेस है एक ये बितका के एक मैं तह से बलूसन आजो भी को बितका के एक साले भी लगी को बितका के एक से 10 साल भी लगी को या कशरा है तो ये प्रोसेस था मासी बेसिक के बेसकारने ओदे कोमरा राजकुमार से शौर भी देखो बिजान है और पता मैं राजकुमार था तीम आई माशी इल्मी आई हेल्थ तो हालता बेचार को मर्ची पाकिस्तान तो से डोरे के माशी सब तो बले अमेरिका और चाइना ये रदाश्त था या ये रसा देगे ये ऑक्सीजन देगे परिवार के लिए तो ये जरूरत है इंगा जरूरत है कि यूक्रेन था जो कह करेंगे पाकिस्तान करेंगे हमारी वास्ता ये ऑक्सीजन मिलने के तो ये एक किराए का फौजी है एक कसम एक भाड़े फौजी है आई ची माँ बस हमें बती गप्पा मत करूँ कि माँ जाति साबिता कसेरा एट बे हम करेंगे कि ये ऐसे प्रोसेस है गिचिन कारी भी को ना ये मारो वो दूर चीज गिशाऊं भले हमेशा मैं फर्ज हमेशा को ती राजकुमार से वो बिकने आये शौर भी देखो भले एकेडमिक शक्ल था नेगेटिव शक्ल तो बना एकेडमिक इल्मी हवाले सरा मैंने तो रहा मुझे शुमा दुरुस्त नहीं ब्रात मैंने तो रहा जी संगत गुलाम समझवाने यार कुर्ता मा संगत बी के ने मगराया पदा मा गुड़ खाया मा सवाल नहीं सरा संगत बशा वेदा या इदिगा संगताना अबर बीते जी संगत बी के बोलो शमा अबर कने संगत बी के बोलो शमा अबर कनक लूटे या ना संगत बी के बलोच मनी क्या लुशी साड़ी नए संगत सैम अमन यला सवाल जुस कुर्तगा जुस्तिया अमनी क्या इसी तरह गिश्तर संगत उबैदा संगत बलोच नेशनल लीगा और संगत गुलामा इसी तरह होती है यालो लेका दाता के तंके बलोच जोद इंक्लूसिव है
انکلوسیو معنی ہی مقصد ہمیشہ کہ یہ بلوچ جوہد کے بوگ ہیں پکے واسطہ ظاہر ہے بلوچستان واسطہ بلوچ سرڈگار بلوچ راج ہے میں کرا بڑے بڑے کایا باز سنگت بدھ کا نادانیہ مذہبی والے اچھا یارو لے کر پیش کرنا پا پلانی ملا ہے وہ یہ ملا اچھے بلوچستان تباندہ تو کشے پلانی نمازی ہے پلانی ذکری پلانی شیعہ پلانی سنی کھلانا مطلب آزاد بلوچستان تنندگی پلانی بزگر دہکان پلانی نوابی یہ بڑا جوت گڑا دیما شتنا کا انکلوسیو کے مگوشاں گڑا ایتا اسٹوڈنٹ یا نو دربرانی کل ہوار بھی پوری آگرانی مزدورانی تاجرانی سوشل ادارہ کے بدتے سوسائٹی تا آدرس اکل اوار با البت ظاہر کے فیصلہ سازی امائنی دستا یک بری بھی کہ آنکھوں میں نمائندگی کنگایا کہ اما کارا دیما برگا آ فیصلہ اما فیصلہ پہ کنن کہ آ فیصلہ تھی قوم اما واشتانی اکاسی پہ کن چوما بھی کہ آئینی واشتانی آئینی لوٹانی علاقہ ہم برو ویشی تا کل مردم اوار بنت جوت دیمارو ما یک چیزی تانی واد دی ما منخیل زیما ڈاکٹر زینشتے کہ تامیش سرابر بوتگا کہ ما میں برگوشنوں کہ باندہ بلوچستان آرہ بازن سنگت آبر کرتن کمزوری آنی سرا چوش کمزوری وتی جاگی آستان بلے بلوچ جہد تنی ودی کو محکمی و مضبوطی دیما رہے گئے اور یہ ریجن تا وائدیں جہد دیں کہ یک ایٹمی طاقتی دیما شکوہ مہکی مشتا تھا دومی نے مگا میشہ مگندیں کہ افغانستان تہا اشرف غنی وڑیں انچکیں بلائیں یک رجیم ہے کہ انچ فوج ساز سامان بلائیں امریکہ یا امرایت بلے آرہ طالبان آ رجیم آرہ شکست داد دومی نے مگا پاکستان موجود ہیں انچکیں گو بلائیں طاقت یا دنیا دوست یار و سنگت یا مستان بلے بلوچ جوہدہ اترا کو محکمیہ داشتا کمزوری ایستا ہستا نوشا پرفیکٹ شرری آرگے بعض گنجائش است کہ ہمیشہ نہیں سرما گپ جنگایا ہو اے نزورے حالت تک ای اتر چو داشتا گئے گوڑا ماشما سنگت آبر کنگایا گا مضبوط بھی گوڑا یہ گپ چے پدر بھی کہ پاکستان چے اتر جتا کرت کان شرن ڈوریا پاکستان چے پد چے پیما ما اتر دارے مارواد دا انو سنگت ایرویرا ہم ہوتی انٹرویتا میں ابر کرتے گتا ہوں چونایا منی کہلا ماشما سنگت زانیں کہ بلوچارا بلوچی بوگی بلوچارا چے علاقہ اندر کپگی بلوچارا چا ہما ٹرائبلی نظام موبلی موجود ہے بلے اتر اے یک ٹرائب یہ تھا بندو کنگی نہیں کہ با ماں یک علاقہ یہ تھا یک طرح محکم فوجی لوٹی یک طرح دستوری لوٹی عمرانی معاہدے کہ دور سائسرہ اتفاق پہ کن آئی واسطہ تو پدا چے آجوئی پد جنگی وکرت نکنے تو متعمل بوت نکنے آجوئی چے پد باید ہمیشہ کہ تو تی معاش سرا تو تی فوج سرا تو تی اسٹرکچر سرا تو تی سمسرانی سرا تو تی دگا بازن کے تی جنجال استان ٹیکنالوجی سرا تو تی تعلیم ہاں نہیں سرا بائدن کے بلوچ زور بلگی ایش مبی کے آجو یہ چپاد ہم بلوچستان تا دستور سرا روچے اینے مگا یک پارٹی ہے احتجاج کو 2000 مردمہ در پہ گورنمنٹ بلیک میل کنگا ہاں نے مگا یک پارٹی ہمیں کہ مرچی آزادی لوٹ گایا باندھا یہ پارٹی ادا با موجود با آزاد بلوچستان تا ہیا ما بازیں چیزاں مرچی مگیشے نا باندھا ہمیں بلیک میلنگ ادھتی ملک تا شروع بھی آئیے چھے ابے دگا بازیں جنجال شروع ہوا مخلوق علاقہ یعنی سرا ہوتی اجارہ داری دارگ لوٹی کہ بھائی یہ علاقہ منی ہے ادا منی فوج بلی نندی تھائی فوج کو جنگوڑا ادا بلوچ فوج کو جاشو گپا مرادشن کہ یک مرکزیت تے سیاسی حوالیا فوجی حوالیا قانونی حوالیا یہ دو سن چیز طرح مرچی گیشی نگیا منگوشن کہ بلوچ جوہد خدا نخستہ ناکام ہے بلا یہ تا کمزوری استا وہ یہ کمزوری یعنی مانا ہم یہ نہیں کہ ماچا جوہدہ اترا دور بدارے کہ وہ یہ جو دنیا درس سے جوہد یک پراسس یا چھے گوستگا اچھا پراسسا گوستگا ہاں روتک جنان کرتا ہو مضبوط و محکم بوتگا مرچی اذا ما سنگت نشتگا ہمیں معاملات نہیں سر ڈیبیٹ کرنے گا بلی کہ مرچی میں گپ اپلائی نہ بلے منی خیال معاشمہ دورا سنگتاں پارٹیاں گو آوارا سیاست تک آوارا جیلا ہم بعض سنگتاں نشتگا آوارا ظاہر ہے یہ گپا کہ ما یکی شما دومی کی جنے یک کے سمجھے کے کوشش کنے
وتی کمزوریاں وتما وتا نندے حالبت اما کمزوریاں نی سرما گب بجنے کہ آ کمزوری میں جو درد کا نقصان نہ دیا دو ساری تر من کھیل دوسرا ساری تر کنچے اسپیس جاگے ایرت کے اودا ہما کمزوریاں نی سرا ابر بوگایت کہ آ کمزوری دگا راجا نی دیما پدر بوگایتا او آئینی اودا جنگے ضرورت نہیں. ہاں البتہ یہ سیاسی ڈیبیٹ کے بائیں شانی سرا مردم ابرکا یہ شو چونایا کھنگ مارا لوٹا شان سے چاشن پوشی گنتر مارا نقصان دن گیشتر مارا نقصان دن. تو اے وڑے یک ملک کی واسطہ تو چنچو تیار بو گئے تو چنچو تیاری کھنگ آئے یکا جنگے کھنگ دارگ نہیں یہ درسے اسٹرکچر تر مرچی جوڑ کنگ لوٹی مرچی طرح ٹائنگ لوٹی. تو آئی واسطہ چنچو تک میں دومی پرشت پروش ہستا ہمیں پرشت پروشانی مسرا گپا دنیا بکول سنگتے گا مارا دنیا ہچ نئے آوار نکا ہے دنیا ہچ کومارا نئے آوار نکا قوم وطرہ وط کی آوار آوار کنگ میں شمع ذمہ داری ہیں سیاسی پارٹیاں ذمہ داری ہیں کہ بیائیں آوار ببا اور باقی سنگت غلام یا کاواری کنگ ہیں کہ احتیاط ہاؤ احتیاط والا یا میں گپو گال بوا گئیں بین میں سنگت تنگو میں ابروال بوا گئیں ما بعض امید دارا کہ بی ایم اور بی این ایم بی آر پی اے احتیاط کے شروع بھی ہے یگو ہور میں کلیں بلوچ یا دگا پلیٹ فارم پارٹی یعنی سیاسی یعنی موجود آئیں کل مزورا اوار کنن نو ای پروگرام انکلوسیو بنتے ما پر تاکہ باندھ ہے گنجائش پیدا مبی کہ ما دگا مزید نوکیں پارٹیاں نہیں جوڑ کنگے گیشا چا گیش پارٹیاں نہیں جوڑ کنگے یا کہ دگا دگا پلیٹ فارم جوڑ پکنا بلکہ اشرا بزوراں یک جگہ یک متفقہ لیڈرشپ پہ متفقہ سنگت یک الائنس یہ پلیٹ فارم ہے یہ کارا دیما بھی تو منی جنبرال یہ چیز باز پر امید ہے اور یہ چیز کی بھی امید کرنا گوڑا یہ چیز بی این ایف شکل نبی مارا امید ہے ایک بھی گوڑا یہ ہر چیز کی بھی یہ کار تا یہ اتیاد تا آئیے تا سوچن نہ بغیر تا بندی کا الپا بغیر تا یا درس قوم دماغ با کہ ما اتیاد چپے مکنہ گایا کجام پوائنٹو نقطہ یعنی سرا چھپے ما ہما چیز کے پبلک دیما آرگ لوٹا ما سنگت سرپد با گوڑا کل بلوچ ملس معلوم کر سرپدی دے ایک بھی کہ بھئی بنیادہ تاکہ باندھا یک شخص سے وتی انفرادی پائدگانی واسطہ چو بی این ایف پروشگے کوشش پکن کہ او دا بی این ایف پروشگے کو مستر پارلیمانی سیاست دانا کہ او دا شد دست دور دا تو بی این ایف پروش تاکہ او دا باندھا پارلیمانی چائنو وارana موقع مرسی اور ہمیں پارٹیاں نہیں تا کہ کسی ہوتی ذاتی مفادانی واسطہ سوچی آرہا ہم موقع مرسی کہ اے اوڑے سیاسی اتحاداں کہ بلوچستان واسطہ کامیابی نظیر بود کنا آئینا پروشگے آرہ موقع جاگہ برسی تو اس جوانی چیز بان تو ہمیں رنگا دیما رہے ہیں تو گپا مرادشیں کہ جو برجاں ہیں دیما رہ گئے ریاست تے ظلم و زورا کی روچا چے روچ گیشتے بوانے بل بلوچ یکت جا اشتا تا یک پیما سرانی قربانی دے گئے گوڑا ایک اب ثابت بوتا کہ بلوچ جوت نظریاتی حوالہ ہے بعض محکم و مضبوط ہے انچو لالچ انچو مراحت انچو مردمانی سرنڈر کنگا باوجود بلوچ جو دارا پاکستان ایر پروش کنگا ناکام بوتا ایش گوڑا بزاما نظریہ ہیں کہ ہما مردم ہمارا داتا ہما فکر ہے ہما مردم ہمارا داتا یا کہ میں ہما جغرافیہ ہمارا داتا یا ہما گسان رستگی ہمارا دایگ بوتا چھما ماسانی نازیں کو لیلو ہیں تو ایشی انچو جاگا کرتا کہ پاکستان اے چیزا کو پریشانی ہے اور ایران ہم مرچی دلا اچھے گونے کہ منچ پیما بلوچ بداری ایران یہ سوچو تک ایران تا ہم کبتا کہ بلوچ گومن دیرہ جلت نکا مضبوطیہ گو اور باقی میں چکے گشتگت کمزوری ہم ہستاں کہ آئینی سرا باید ہمیشہ سیاسی سنگت آسکر زانتکاریں سنگت وانندیں سنگت اے چیزاں سرا بجیڑا ذاتی سنگتی اور ہمیں پنجابی ذہنیت تے کہ میں تا موت منی گپ دور رہ گئے کوشش کنی ونڈے گرین کے سنگت ابرکنا یک کہ میں تہا ہمیں پنجابی اور گجرے ذہنیت پترتا میں کرا یک چیز ہے میں کرا لچی لچڑی ارا ما شاطر ریو تیزی نام دیا میں کرا دروگ بندی ارا موشا وجہ ہوشار ہیں میں کرا دوکہ بازی یا کہ دگا ہما پنجابی اور گجرے کے ذہنیت تا
حالانکہ بلوچ کوڈ آف کنڈکٹ اگر تو بزرگ بلوچ ہوتی کوڈ آف کنڈکٹ بنیادہ اترا کامیاب کرت کپچا مارود ایک مثال داتا کہ ہمیش کے کہانا کہ انگریز رو گڑا انگریز کہانے سر قبضہ کنگ لوٹی گڑا او دے اما لیڈر آوادہ کے بھی اما سردار گڑا آوتی مردمان انگوشی کے انگریز اما کھلاتا کے قبضہ کا ہفت ماہ تک قبضہ ایتا بھی ای ہفتے ماہ بلوچ چپ چاگردہ کہانے انگریز رسدہ بند کا انگریز آتنا کا بولانے نیمگا چکے او دا 400 کچا 500 کچا انگریز کشک بھی بلے او دا شت نکا کا ای ہفتے ماہ یرچی کے فوجی بن لشکر با سپاہی مردم با اما کیمپے تا بند با ورگش کٹن نو نزانا ما چونپکنا گوڑا رو ہمیں بلوچانی کر رہا کہ من گرانڈ بہا بدے گوڑا ہما سردار ہوتی بلوچا ننگوشی ہما نظریہ والا ہے کہ دشمن آرہ گرانڈ ما دے 2 قیمت دا 3 قیمت دا یک گرانڈ ہے مثال اگر گرانڈ مارکیٹ تا قیمت 1000 ہے کشی مشمورہ 3000 دیں بلوچ شم ہوتی گرانڈ تر نہ دیں یعنی مقصد ہمیں بھی کہ دشمن بلے تنگ بھی آخر کر ورگے کر رہا نبی ہنچو تنگ بھی معاہدہ کر چو درک بھی تو گپا مرادشن کہ ای یکتی رویہ بوتا کہ تو تی قومی سوچ ہے واسطہ تو تی ذاتی مفاد قربانی داتا دومی کوڈ آف کنڈکٹ میں کر رہا زبان کے زبان پابندی مرچی ماچی پیما ہوتی زبان پابندی ہے کنگائیں بعض مخلوق کی شنگشی کی ہمیں زبان پابندی ہے انگریز ہوتی کتاب تا لکھی کہ وعدے کہ میں بلوچا کو معاہدہ کرتا میں چودم در کبتا ہوں گوڑا بلوچا ہوتی مطلب جان بابا داتا من حفاظت ہم کرتا من چوتی سین سرن کشتا شیوشن زبان کوڈ آف کنڈکٹ لیکن مرچی میں تہا مگندہ ہوں کہ جو دیتا ہمیں اوڑے چیز پترتا گا یا کہ لس بل معلوم کے تہا یا کہ شرم بود کن لجو غیرت تے وڑا پہ حساب بھی یا بلوچستان بابت بھی مرچی ریکارڈک باکنک بھی ہیچ مردمان شرم نکا مرچی تی گپشن کہ دشمنہ کو آوار بوا گا اے بھی نہیں اترا پنجابیوں گچرے ذہنیت ہیں کہ متاب اترا کم سے کم 6 چیزیں ما اترا باید ہمیشہ بگیشے نا مزانے کہ ما اترا یک منزلیہ برا سرکنا جی سنگت باز نشتگا سنگت بلوچستانی شما ابر کنگ لوٹے کرو شما بلوچستانی ساری سنگت بشام منی خیال دیر نشتگا ابر کری پدا گوڑا سنگت بلوچستانی شما کرا جی سنگت بشام جی سنگت مومن نتوارا خیر تو جوانے رنگے گاب گیشن تا ماہر سنگتا بازی نے سوال موال کتگا کوشش کرنا ہم شنسر کمو گاب بکنا سنگت سیما چونکہ سوال اس کتگا ما گاب کنگا تھا ہم ہمیں گاب جائے سلیمان داؤد بلوچی حیثیت ہر کسا اور دومی تو انچو گپ پاتے کہ کیوشی کو مولائی ایشی مولائی بلوستان چکاشک نبی تی بلوستان تہا ہر طبقے مخلوق آوتی حق حقوقا نگوما یک آزادی زندگی وازن گیا ہی حق ہا باقی سنگتا قربانیانی چیانی گپ کت ہر برزا سنگتیا جارا کمنٹ چیک کنگا تھا آیا کمنٹ کتگا ما سنگتے کمو بارہ ہوں گپ کنا انچو کہ قربانیانی جیڑا شیس کنگ کتگا منیلا قومی تحریک انتہا قربانی کسی حساب کنگ نما کیا گیش کیا کم کیا چچو داتا جب تک تو تی گدی منزلہ سر موے آکے آزاد بلوچستان آنچو کے ہانو کلات صاحب 6 نسل یا 7 نسل چچو قربان بتا یہ سنگتا کے سوال چسکتا یہ سنگتے ہم بعض مخلوق کے یہ قومی تحریک تہا قربان بتا وہ سنگت جیند ہم قربان بوگا تیار ہیں قربانی دی گئیں بلوچ قومی تحریک تہا یا کوئی پیما مکیں سلیمان داؤدا تنیگا بلوچستان کیس ICG انٹرنیشنل کورٹ آف جسٹس جمع نہ کرتا سبب چین ICG راہ بھی حل کرتا خیر بلوچستان تہا اگا قربانیانی حساب اگا کسیا تو عہدہ بھی دیے یا لیڈر سرپت بے منی حلائی مزنے بھی حقوقی بھی فیملیاں قربانی داتا مخلوق کا قربانی داتا یہ قومی تحریک کے
قومی تحریک کا انتہا پرد چی کنگائیں من بحیثیت بشام منی جن چی کنگائیں منی پتا قربانی داتا منی گہارا قربانی داتا منی ماتا قربانی داتا منی براتا منی پیروکا منی سیادہ منی وارثہ منی واسطہ انچو چی نہیں تاہیا پا قوما پا زمین پا بلوچ راجہ قربان ہوتا منی جند مرچی میں سلامت تا من چی کنگائیں ای اہمیت داری دومی چیز سلیمان داؤد بلوچی حیثیت تا انچو کل بلوچا کہ مرچی بلوچستان تہا قومی تحریک کا وتی کردی ادا کرنے کے حق ہستے آئیا ہست بلے بیکانتے مرچی ہما بہلوک کہوں قومی تحریک کے تہا آئے گے وتی کردی ادا کرنے کے حق ہستے کہ مرچی پاکستان کوٹا وقت اگم بلوٹیت گسیت کو دل بیئے تھی قومی تحریک کے تہا آہم ایکسپٹ کنگ بھی بلے اکی کنگ نلوٹی آئیے تو چون کنے بلے تو جوہد بکن کے آتی ہمبرا بھی تئی مخلوق کے تئی قومیں تراچی دور نہیں اگاں مرچی دشمنہ کو ہوارے جوہد بکن کیا ہی وتی ہمبرا بکن گو خیر دومی چیز اگاں قربانیانی مثال چی دیا ببا من 25 تاریخ کا شہید جنرل اسلم بلوچ آئی سنگتانی شہادت روچے من اگاں شہید جنرل اسلم نام اگرم گوڑا منی حال قربانی بلوچستان قومی بلوچستان تہا یا بلوچستان تہا انچو تحریک چلتا قربانی حساب کنگ نبان کسی یا کہ زکی گیں روچا شہید سفرخانی زہگ زہیب بلوچ وفات کن ما اگاں ڈاکٹر اللہ نظر نام اگرم گوڑا بلوچ قومی تحریک تہا قربانی کسی حساب کنگ نبان یا سنگت کجام ہم مخلوق کے بلوچستان تہا چوشیں ہزارہ مخلوق موجود ہیں کہ آہانی قربانیاں نہ تو گو ہانی نہ گو تو دیگے مخلوق کی گوما ہانی قربانیاں حساب کتاب اتکا خیر قربانیاں سر بائدے ما ای گپا مکنے کہ چچو قربانی داتا کئی نسلاں چچو قربانی داتا مردمانی جن چچو قربانی دی گئے چکمہ ساریہ گبجہ خیر بش کا چوک باز نماسک باز یا شہید نواب ابو خان بکٹیا ہم باز چوک نماسگا بلے کجام چوک کجام نماسک بلوچ قومی تحریک تہا قومی کردی ادا کتا گڑا بلوچ ایکسپٹ کتا خان و کلات سرا کے گپ گوگا باقی چیز منیرا سنگتا وشی رنگے گی شنتا ما ہنسرا گپ نکنا باقی سلیمان داؤد یک بلوچی و بلوچ قومی تحریک تہا آہیا حق ہستن چک منا یا دیگے کیا حق ہستے کیا بیتیں وتی تحریک کا وتی ملک کا وتی زمین نا جہد بکاں یا مولانا بی یا ایتھسٹی بی یا کجام ہم طبقہ تعلق داروں کی بلوچ ہی آتی قومی تحریک کے تہا کیت جہد کا وتی ایک مقام جوڑ کا بلوچ اما ہی ہما رنگا ایکسپٹ کا میں نتواران گیشتے گپ نکنا باقی سنگتان چک اتفاقی سرا گپ جا من یلا بازیں سنگتان دا اسپیس جتا بلوچ کو پرچہ اتفاق ہوگانے باقی اتفاقیہ ٹیم لگی او سنگت مرچی اکا نشتگا چدو مستر اتفاقی من یلا من دیت نکنا کہ مرچی اگا سنگتے چاہے بھی ہم اسپیس ہوسٹ کا ہو دا بی این ایم ہم کے نشتا گپ کا ہو دا بی این ایم سنگتے نشتا ہو دا بی ایم سنگت ہم کے تی گپان کا یکیں پلیٹ فارما نشتے گا چدو مستر اتفاقی نہیں باقی بلوچ قومی تحریک چلا گئے ریاست ہرچوڑی ظلم کا ریاست کہ گوشگاں گوڑا دشمن تا پاکستان و ایران او بلوچستان گیں بلوچ ہیں نہ کہ ایران گیں نہ کہ پاکستان گیں بلوچستان ہے بلوچ قومی تحریک روان دوائیں او بلوچستان انشاءاللہ آزاد بھی او قربانی درست دی گئے میں نتوارا
جی وجه شوه جانه آورتا وجه باشم ما نودگا سنگت باز نشتگان نو کجا سنگت آور کنگ لوٹی گوڑا سنگت شما آور کنی باقی بلوچ نیشنل لیگ شما کو ہوسٹ شما ہم 6 سال ہوتی آورن دیما بره نو کجا سنگت آور کنگ لوٹی گوڑا ہوتی دستا جس جی سنگت تو بیت شما منکل آور کنگ لوٹی آور کنی منتوا سنگت شورش سنگت بشم قربانی اچھی اعلیٰ درجہ ترین کیسے مقام ہے کہ اودا کیسے ہر حوالہ انسانیت حوالہ ایرا کیسے دگے ای دگے مول مراد یعنی مثل شکے قیمتی نہیں کسی قیمتی بھی جکئی قیمت چیز چکے آئیا کسی چو قربانی چیز دا بلے ہنگی دور تو کا پریکٹس او کنٹریبیوشن حصہ داری یا وغیرہ اس سجی چیزانا یک اچھی کسی پیمانے کہ قومی سطح کیسے پائدہ بدن ہما پیمانہ تو ہما باید زیرک بھی ہمیں حوالہ کیسے کوئی سچی چیز قومی تحریک ایک سرمچار یا آزادی پسند کیسے قربانی دا رو دشمنہ کو مقابلہ کا یہ مدنی قربانی بھی انتہائی کیسے یہ کیسے حساب جنگ نہ بھی آئیے اہمیت ہے ملیشیا چی باوجود ہم اصل چیز لیڈرشپ کنٹریبیوشن ہے قوم تو کا تا لیڈرشپ آ رہا کیسے اہمیت دیکھ مبی لیڈرشپ آ رہا کیسے جہل جنگ بھی یا کردار منگ مبی تو قوم جن گڑ ہچ ہم کسی دنیا یا نمن نہیں قوم جندہ رہا مامی چیز اوشا کہ پرد بلوچ قوم تو کا کہ آئی تو کا قابلیت صلاحیت تو کیسے سجی چیز اخلاقی سجی چیز کے حسط باید آئی کنٹریبیوشن ایسا منگ ببا ما نوشک سے ادھا قربانی سرا ہر وقت زور دیکھ بھی بے قربانی واقعی کیسے بلوچستان آزاد نبی ملک آزاد نبی ماں کیسے ہوتی منزلہ ثابت نہ کریں بلے ادا یہ چیز چاہ رہی ہیں کہ خان افقلات کیسے وارثین بلوچ قومی تحریکی ہما کیس ہے کیس دو فریق ہیں یا فریقی پاکستان ہے یا فریقی بلوچستان ہے پاکستان و بلوچستان درمیانہ کیسے ہستے ہیں معاوش ما آزاد بتی آزادی قوم ہے مارا بالجبر بالقوہ پاکستان مارا وتی حکومت شامل کتا دومی نمگا پاکستان کچھ نا ما کیسے شما پر رضا گوما شامل بیت گئے نو ہما کاغذات و ہما کسی دستاویزاتی کے ہستن ای چیزیں تائیو نہ کت کرا کاغذات دستاویزات اچھی ہستا آہنی وراثت خان افقلات دستا او کاغذات ہمائی کے رائے رہا ہما کاغذات کے ہنسرا پاکستان کسی حکمرانہ دست کو تگم او ادھا سنگتا ہمیں ذکر ہوتا ہے پرچہ خان قلات ایک ایسا کسی نبا اقوام متحدہ کر رہا نو ایک خان افقلات وقت کے آکی ڈنی ملکہ نشتا پاکستان نہ مان گئی پاکستان بیمانتے وہ نشتگا مودا پاکستان تو کو کیسے اگر نہ کتوبل کم از کم دنیا دیما یا جاگیا کیسے وہ تی میڈیا تو کا ات کا یا حدیت اگر ہمیں حدہ مامن تو بیمان نے وہ تی ظاہر کتا کہ پاکستان نہ مانی گی پاکستان کیسے بلوچ رشتے کیسے آئیے قبضہ گیریت ہیں ای چیزیں ہم آئیے دنیا انٹرنیشنل میڈیا تو کا ات کا وضاحت کت گئی کہ پاکستان بلوچستان بالجبر گفت قبض ہے بلوچستان و پاکستان درمیان رشتے ہستے قبضہ گیریت تو غلامی ہے گئی یہ چیز خان قلاتے جندہ دنیا میڈیا دی وضاحت کتا وہ آئیرہ کیسے خان قلات ہمیں کاغذات پاکستان درمیانہ بلوچستان درمیانہ دستی چیزی بتا آئی ایک سو وراثت ہمیں خان جن دیں باندھ آگا من تو قابل یا جاگا مچ جاگا بیتے ہو یک سجن قوم پارٹی تنظیم درو یا جاگا کوتن تو زر مر چیزیں جمع کو خان قلات چیزیں تیار ہیں
हमें कागजातान दएगा मास में जगह बेंद्रो बीन में बीआरपी प्री बलूसान मोमेंट इधर पार्टी इधर कैसे स्टॉक होल्डर अच्छी हस्ता अगर यह जगह बेबा बांदा खान खलाता बिजी रंगो अगर बिल पर गुड़ा खान खलात तैयार भी वो हमें कागजाता में बोर्ड कुछ करने किस दुनिया या अच्छी अदालत क्या बल में केस आगा देमा बेबा गुड़ा ये चीज कागजात ने देगा बिल्कुल तैयार है खान खलाता कैसे बाद में मर्द में चीज मानता गोश्ता कि भाई मान कैसे कागजात मन के रास्ता भले मैदा कैसे वसाइल लूटी जर लूटी वकीलों लूटी अदालत लूटी मिलियन मिलियन डॉलर्स कैसे गप केस हैं किसान गप नहीं मुल्क आजादी गप केस हैं नु मान तो के हन्नी न मानने कस्सी वजूद न माने खान जिन वजूद न माने कि हालांकि हमें कागजात तो कैसे दस्त वजातानी आ वरासती हमा ये कैसे हमा ये चेन बाहर कपता मन तो न माने मनजर माने चतो कुजा कया हमारा ये सोच फिक्र ये कैसे जहना ना देता कि भाई खान खलात अहमियत अहमियत नहीं हिच्चे नहीं वजू ये न मानने माँ अजीब ही गप्पी बेबख्शिश में गिश्ते बल्कि बल्कि माँ दिए मौजू तो संगत ने हंसता दिए गप्पा हाले वाल भले माँ हमें चीज़ आउशा कि बाबा हद्दा माँ मरू हुए कि वो तो वत नुकसान पे दिए वो ती कुवत वत कैसे नफी बिकने माँ वो तो वत कैसे कमजोर बिकने ये कौमी तहरीकी बलच बलच कौमी बलच कैसे सरजमीन में पेसरा वो ती गपन तो को माँ जिक्र कुत्ता के हफ्त लक बलूच जमीन कैसे ये प्रायु मजनी तकरीबन चलो पंचा या पंजा कैसे मिलियन बलूच कौम आबादी बले ठहरे कौम है उसी दुश्मन बले ठहरे दुश्मन हम पंजाब बले कैसे बले पाकिस्तान मदनी पावरफुल कुवत है इधर ईरान हम मदनी पावरफुल कुवत है इनके दुश्मन तरासते वे बले ठहरे कौम है शेरा कैसे तकसीम बाहर कनगा छत्रे मन तो कोशिश भी कौम या जागा भी या कि दूंगा मन पीबगा तो भाई कैसे सोरे हराबे शर्रे चिए कैसे तकु गेचन गुशंश बलूचिया एक हमा बाहर बांग कनगे ई कुशम आबादी जहना ची वो तो धर बेकने बलूचिस्तान गप्पा बेकने बलूचिस्तान आजादी गप्पा बेकने बलूच कौम कुव्वत यकजा कनगे कोशन तो कवती हिस्सा अदा बिकने कोशिश बिकने के ताकत जमा आवरी बीबी कोशिश बिकने के मैं कह रहा वत कौम हर चीज से आजादी पसंद कुव्वत अच्छे आहन दिल तो का मेहर मोहब्बत पैदा भी बाकी लकीर कशा गलती चीजें तरह लिस्ट दाबिता लिस्ट तरह हाँ ये इसी तरह हवा भी जा या के एन्ना भी जा ये गलती कसी के दुश्मन आमरान है गुड़श मतलब कि आते ही दोस्त है ये फार्मूला बायदे माशी रख से वो तीसरा इतलाक बिकने उसे कार मर्ज बिकने मर्ची हत्ता के या पाकिस्तान कोशिश के या ईरान के बलूच न्यूट्रल मतलब कि तहरीक तो को शामिल मबंगो ओ पता बाजे मनी वोडे ना सपते मर्दों को भाई मना कार नहीं ई वजन आ वजन ई न्यूट्रल बियग हम कैसे दुश्मन पायदार हो माँ भाई दे मेहर मोहब्बत दोस्ती या कि दूंगा कबूल करेंगे कोशा बिकने मकने कारा के यक मर्द में क्या कसान की कंट्रीब्यूशन है सेदा अय्या चवत से दूर बिकने पम्मा यक बुच्ची कसी कैसे कौमी तहरीक तो का अदा करने कोशा का हद्दाता बुच्चिएगा अय्या हम कबूल बिकने ये कंट्रीब्यूशन आकारे के संगत एचबी हैरबैर मरी का संगत कैसे डॉक्टर नजर का या कैसे है ब्राह्मदगे या खान कलाती या संगत या के संगत ईदगे हस्ता आहन किरदार मनु कुत न खना मन के रहेगे किसी काबिल सलाहियत नहीं वो पता मैं बिनंदा कैसे भी यकी दूंगे कैसे किरदार कुशिया बिकने ई कैसे कसाने जहने
مشينا إظهارات ما قصان الذهنية إظهار توقع مروه من نتوار سنگت شورش كتبنا قبل كنوي چانس دات من نتوار. ها جی وجه عبید ما کر سنگت بشام شما کر کایا پرچم ما کر سنگت بنجامین نشتا دست چسته گڑا آرام و کدایا پدا شما نمیگه کایا جی سنگت بنجامین منت وارم برات سلامت بات ہے عبید جان ما جوستگان تراشی تو شی لوٹے خانم خالات میں بادشاہ بھی ہمیں چیزا لوٹے عبید جان نا ما چیز بے باش ما بلا بادشاہ غلط گپا کنگنا بادشاہ یہ فیصلہ کنگے پورم ہما بھی کے سجیں پارٹی تنظیم یہ وغیرہ دندہ ایک ٹیبل سرا ہمودا کہتے ہیں ایک آپ تعین بھی کہ کئے بادشاہ کنا بھی یا کئے کیسے وزیر اعظم کنا بھی کئے صدر بھی ای چیز بلے ای مرحلہ کے ما قومی آزادی تحریک دیما رہو گئے ہر پردی کہ آ قومی آزادی تحریکہ کیسے ہوتی کنٹریبیوشن ایسا دائے گلوٹی ایما منفی ماکنے ای ما شمر پیسا سنگتا ہے دیوانتو کا وضاحت کو ایک پہ کہ من حان افخلات ترجمہ نہ بلکہ میں رویہ و فکری کے میں درمیانہ پیدا بھی تھا میں ایک اپر کیسے گوشنا کہ میں یہ چیزیں تو در بھی آئیں پرچہ بلوچستان تو کا بلوچ قومی تحریک تو کا بعضاں چی مردم ہستا واجو میر سردار لفظ ہر ودا کس کا ایدہ کس منفیوں وڑیا بلوچ تحریک تو کا کیسے پیش کرنا بیت گئی لفظ ہمیں خان خلات سردار نواب میر واجہ ادھر منفی انہیں یہ منفی کردار نا یہ کیسے کوہنو قدیمی دورتوں کا ہما دورت کے میں تعلقاتی گو پنجابیوں گجروں کسی انگریزہ کا نبی تا آ دورنا بلوچ سوسائٹی ہے ہما قدیمی دورہ آئیے کیسے منیجمنٹ سوسائٹی ہے منیجمنٹ کیسے ہما ٹائٹل کے بھتگام ہمیں خان میر سردارو کیسے تقریب ہمیں لفظ ہمیں بھتگام ہمیں ٹائٹل بھتگام ہمیں کیسے ریسپونسبلٹی بھتگام میں تصورن تو کا ذہن تو کا فکرن تو کو پیدا کرنا بھی خان خراب سردار خراب آ کیسے میر یا معتبر واجہ ادھر خراب لفظ یہ کیت کا ادھر منفیہ بلے پنجابی کیسے میں سرا مسلط کو تکے ٹائٹل اور چیستا قابل قبول انگریز مسلط کو تکے ٹائٹل وغیرہ چیستا میں کر قابل قبول میں سرا گجر کسے قابل کو تکے ابزامی ٹائٹل یعنی منصب یہ کسے مارا قابل قبول ہم بلے کیسے وہ تھی جن دے مارا قابل قبول نہ ما حیرانہ ما چھو بعض کیسے ادیب ادیب یہ چیزیں ہمیں جوابات آتوں نہ کروں وجہ تو کیسے ہوتی بلوچانی قوان قدیم تاریخی ٹائٹل اور چیزتا سماجی کیسے منصبان یعنی اقتدار ہے یا ہر ایک کی ہوتی کسی اسٹیٹس یا تصداری کمشنری مارا ہنی کسی تصدار کمشنر ہمیں یا کرنل جرنل و چیئرمین دیا بیتا ہے یہ وہ میو نا نا مارا ہنچو کسی متنفر کنا بھی تک ماوتی جندرک سے نفی کنا گائے ماوتی میر آوتی میر مطلب چیئے لفظ میر مطلب من تو بزانے بھائی جبری نا بچارے میر امال مرد ماگوشا کہ آ شر سوسائٹی کو سماج تو کو آئیے شر کر دیکھا بلے مرچی کیسے ہمانا قدیم قوان قدیم دور تو ہمیں لیتا کہ ہمیں مرد میں کچھ مرچی شرن کر دستے میرانی میں سوسائٹی تو کا آگا نہیں بلے میر کیسے ہاں نا ڈونٹ لیو ان یا میں کشگی ہے ترا کشی ہے میرا کشی کی ضرورت نہیں منتر او میں یا میں منتر ہنچی مردم گوشا کہ میں علاقے تو کا کیسے متبر بیتگا شدہ کشن شدہ وجہ چی نا دیکھے گپے نا تو پرچا تئی پرچا متبر تئی کیسے شدہ کشتا چی بیتا کیا کشتا ہے زمدار کہیں زمدار شد ہیں تو شدہ کشتا نا شد نہیں ریاست ہے من کی مستریں دشمن کیسے ریاستیں ریاستہ من تو کیسے ہوتی کیسے گپا نہ کریں ہوتی سجے ذمہ داریاں نہیں سجے تباہی بربادی کیسے ذمہ داری ریاستہ سرپد میں بلکہ ہمیں کسی متبر سرا قائم مشنے کہ آ وہ بیچارہ کسی شدہ کشتا مند مرد میں برو گوا کے کیسے تو کا متبر یا گو برد وڑے جاگی ہے متبری یہ وجہ شدہ چی ہوتی جا خلقہ چی درد کھگا متبر بھی تگا
گوری ای میں اُتی کسی کجام حد سریں منی برات یہ اکیڈمک بنیاد سر سجی گپاں بزیر ہے کہ وجہ میں سجی مشاکلات و جنجالانی کے سے سبب ای کس قبضہ گیری ریاستیں متبر نے میر نے نواب نے سردار نے تئی میر متبر نواب سردار سر پاکستان تفنگات کا سرا گوٹ سرا اوشتا تھا گت سرا داشت تفنگ اگر نہ کرنے مطلب کچھ نیچے بکان تے میر تے گور میر متبر سردار ہم بیل ہمیں غریب عام مرد میں ایسے ہم کس پر یعنی بلیک میل بنیاد سرا تے تحریک خلاف کاربار کر گئے تو یہ بابت چیز عام مرد میں میر ہی نہیں ہمیں عام مردوں میر بیل تو درگی جی ای کیسے میر نہ متبر نہ قصد شخص میر متبر نہیں بلے مستر گدار تر کارا ہمیں کیسے کہ غریب تر مردوں ہمیں کن گئے موجودہ دور تو کا ماں پرچے چوکے سے غلطیں راہن تو کا غلطی کسی عام فکرے کہ میں ذہن تو کو نادن ابھی تو ہمان سر بنیاد سر ہم قومی تحریک کا تعین کرنے کے پلان غدار پلان چوش پلان ای عجیبی یا منی برات گپی ببخش سنگت بنجامی تو بیا ماں تو محنت وارا برات بچا ما گوشدار بیتی آمان شمارا شارنگ گپ کتا شارجانا اسپیس باز شار داشتا گپ اشیں کہ اگا میر متبران یعنی ما گپ پکنے ما ہمیں چانواران گپ پکنے گئے ارچی دو سے سردار کے ہستے ہیں کہ بلوچستان گپ پکنے گئے دیٹس سمتھنگ ڈفرینٹ اسی گپا نہیں کہ ما بلوچستان واسطہ یہ توارا چسکنے گا مشانی منوک نہیں ہر کے مردمی ہستے ما یہ منو کی آکے بلوچستان واسطہ توار چسکا ارکا کے چانواریں اوتی براتا چسکنانی بہا کا توشی چیا ایک توشی کہ شدا جتگاں کشتگاں یہ ظاہر نہ با ہمارے کے رنا اما کے ظاہر با اما کے مارا بہا کن گیا نا اما مردوں کے مارا بہا کن گئے میں جاگائی بہا کتا میں ملک کی بہا کتا توشے یعنی ملک کا یک مرد میں بہا بکاں پدا ما بنندی اما یہ پشتا بے یہ ورڈ بیت نہ کنا ما منو کی اما مردمانی اما سردار کے بیتگا اما زمانہ گا کوہنی زمانہ گا اما سردار اما نواب بیتگا ما یہ منو کی آئی میں ملک داشتا بیتا میں زبان داشتا بیتا میں کلچر داشتا بیتا انگریز بیتگا یا پدا پاکستان بیتا پدا فرسی پرشین بیتگا داشتا گے بلے انڈے کی یہ سردار نواب وتی لاپے پرکن گے واسطہ ارچیز کت کنا ترا بہا کنا تی براتا بہا کنا تی گوارا بہا کنا وتی جیل بہا داشتا گے ڈیتھ سکواڈ داشتا یہ سچن چیز آستا اسی تو کا یہ ضرورت نہیں کہ ماں سردار منوک نہیں آگا یا مرد میں شریں کار کرنگے یا سردار بھی یا نواب بھی یا نارمل مرد میں بھی میں یہ منو کہ یا شریں کار کن گئے یا بگو آؤ تو شریں کار کن گئے اپریشیٹی بھی کام بلے آگے یکی کار نہ کن گائیں آتی دیما نیتے کس مرد میں نزاں کنیکشن لاس میں من تور آستے ہیں براتا جی سنگت تی توار پیدا کن گپ جا گپ ہمشہ کہ ارچی بیتے میں وتی دستا ہے نا ارچی دے میں گپے ہمائی ہے تو ہما قومی کے موشی we live in the past نندگ نبی نا past learn from your mistakes تو اگر مسٹیک سے تو تی در نہیں آئے تو دیما زندگی شد نہ کنے نا identify your mistake پر دیما برو اگر یہ وقت تو نہ کنے تو اسے کہ من نشتگاں ما سردار پادہ داراں یا نواب یہ پادہ داراں یا کسانی مردمی پادہ داراں یہ وقت نبی learn from your mistake تو وطارا وط شعور بدے وتی براتارا شعور بدے وتی خاندانا شعور بدے پدا وتی سوسائٹی شعور بدے ہمیں وڑا تو دیما روے یہ وڑا دیما شت نہ کنے کہ تو یک مردمی بس چھ گلوریفائی کنے کہ یہ مردم شر رہے آ مردم عربی ماں کسی جل جن کا نیت کرے دا ماں بس ہمیں گپات کرے تا کہ مارا ڈیموکریسی لوٹی وی cannot live ماں یک مردمی بیسا نشت نہ کنے مرچا یک مردمی انٹرسٹ چینج بھی باندھ تر بہا بکن تو روے گو ہمیں گنو بہا کنے یہ وڑ نبی نا یک ڈیموکریسی یک مردمی کہتے ہیں تو پارٹی مردم کہاں سلیکٹ کرنا بادشاہ بھی ابھی پارٹی سلیکٹ نہ کرنا اما مردماں ایک راج ہون دے گئے بلوچستان تو کا یہ راج کہتے ہیں دیما وہ سلیکٹ کہاں کہ پرائم منسٹر بھی کہ پریزیڈنٹ بھی ادا بادشاہیت مارا کسر نہ لوٹی بادشاہیت ہما ٹیموں میں لوٹتے گا کہ میں ملک اجا گا بیتے میں ملک بداشتے شما کنگڈم آف یونائٹڈ کنگڈم میں گپا ہے کہ آؤدہ ہوں بادشاہ ہستے ملیشیا ہوں بادشاہ ہستے یا تھائی لینڈ ہوں بادشاہ ہستے پرتگیز ملیشیا سر عملہ کو تگا ملیشیا چی بادشاہ جنگ کو تگا دے ہول دیر گراؤنڈ اگر میں بادشاہ جنگ کو نہ کو تگا گراؤنڈ داشت نہ کو تگا دگے گپے بلے ایک گپ نہیں کہ ماں
وتی مردم را جل جن گئے نا کانو خلات جل جنے نا دگے مردم یرا بلے the thing is اگر یک مردمی کاریں شری سرا دیما پیدا کے راج واسطہ اما یر ما منو کہ یک کارا نہیں بادشاہی بھی یا ترم خان بھی کس نم نیتے یا مم بے یا تو بے کس نم نیتے اگر یک مردمی کار کریں گے یا شری سرا دیما پیدا کے بلوچستان واسطہ یا بلوچ یعنی ہر چیز کریں گے بلوچ واسطہ تھوپنگی بڑا نہیں آئی من نوکی ہمیں گپے بھلے اگر یک مردمی کارا نہ کھنتے ہیں دیما وتی بورت نکا راجا does not work کہ ما یہ پشتا فالوورز بے مان کا او وجہ یہ منو کا اشیا بیار میں دیما ایشی آئے بادشاہ اشی صد پشتا کو بتا منی پھت جنک بیتا نی موشم ما بادشاہ پایدا ننتا بلوچستان واسطہ ان منی پھت جنک بیتا قوم واسطہ ٹھیک ہوتے گی جنک بیتا سو ایون نہیں کہ یک مردمی جنک بھی یا یہ پد نیپوٹزم الاس کنے نیپوٹزم تو کا تی دیما نرو مرچی منی پھت پریزیڈنٹ باند موش منی یعنی نماز کو اصل گپ سنگت کو سنگت مطلب ببخش اتر کٹ کرگا سنگت بنجامین سنگت بس کم اصل پورا کر ما 1 to 1 مبه اصل جی سنگت گندگان کہ پیدا کے اسپیکر شنی نیٹ مسئلہ ہستم چکو ہوسٹ ہم آئیے خدرندہ دست سے اس کو تگا آئیے انٹرنیٹ ایشو کنیکٹ ڈسکنیکٹ بو دیگے سیچار اسپیکر کمو اسپیس پیسرا بندے شرری رنگی چل گئے 1 to 1 ہاں شما کوشش بکلے جی سنگت ما سنگت عبید بلی سنگت بنجامین ہوتی ابرا پورا کا گوڑا پدا نو پرابلم شاری شما گوڑا گپ کنے ما روان جلا گوجدار انشاءاللہ نہ تو ہوتی ابرا پورا کا زار ما کا وہ گپا پورا کا بنجامین تو گپا بکم بلے سنگت عبید آگون دست بندی ہیں کہ 1 to 1 مبے ببخش عبید جان تو براتے بلے بازی سنگت ما گندگاں بنجامین گپا تو ای گپا ہم پورا بوگا نے لگائے او دیگه اسپیکر ہم نشتا کو ہوسٹ ہم نشتا ہم ڈسکنیکٹ بوگا ہیں سنگتن نیٹ ہم چادنا بلے گپا گروٹا مارا ہم گپا بلے ما کوشش کریں روک کے سنگت آئے گا ہم موقع ملی کہ ہم نیٹ مسئلہ بازی نے میں دوسرے اندر پریا گندگاں آئے گا ڈسکنیکٹ بوگا یا بلوچ نیشنل لیگ کی کو ہوسٹ ہم ڈسکنیکٹ بوگا بلے تو سنگت چو 1 to 1 بوگا جوان نہیں نا نا سنگت بنجامین گپ بکا ادا یا ما چو ایشن کے ریپیٹ کن گیا بازیں گپا یا گپا ریپیٹ کن گیا تو یہ حوالہ ما پمش کا کمو چو تو قات کا انٹرپشن شکلا بلے گپش کے سنگت بنجامین اتی گپا سر جم بکا منی گپ الاس بیت برا کنکلوژن کا کنکلوژن بلے دیگه برات گپ کنا مانی گپ الاس بیت منتوار گوجدار اچھا دیگ سنگتی حوالہ سنگت بنجامین گپن تو کا گپی پوائنٹی سوال چیز ہے سنگت گپ جی نا جی اوبجا بنجامین گپانی سرا جوستاستا ہم نکلا پدا آئی سرا شماوتی آیال لے کہیں بدائی بلے ایک بری دیگا سنگت نزورا پرچہ ڈاکٹر ہم گپ جنگ لوٹی ہم محسوس کو بلے ڈاکٹر کلے گوڑا بلے پریگول ہوتی آبر انکھاں کے دے رہے ہیں کہ تو رو نٹ درکپی گوڑا پدا پرچہ سمیے ہم لاتے ہیں گپ پسوتا کہ منا ہم آئین سر آبار ہستے ہیں بلوچستان ٹکور کنا یہ بازیں آبار جی پریگول شما آبار کنی جی میں یک ریکویسٹ کنگ لوٹی یک ریکویسٹ کسانی کنگ لوٹی جی وجہ عبید سنگت وجہ شورش جان یک ریکویسٹ کہ اذا ہر کسی گپ کن ارا فل موقع بھی دیتا آخری بالکل گپا انٹرپٹ مکن ہے پرچائی کنٹینیوٹی رہو بلے کمپلیٹ ہوتی گپا پکن چی گوشگ لوٹی آئی چی زینتو کائیں آئی چی بلے ہوتی ٹوٹل چیز ہے آپ کے منتوار اتفاق جی بالکل ہمیں وڑ ما ہم سرپرست بلے بودکن کے سنگت عبیدہ ایک سوال ہی زنے ذہن ارتگت پتا خیر جی بانک پریگا وعلیکم السلام شموتی ابرا دیما پریگو ماں ہمیں شگلو ٹگاتا کہ مطلب اسپیسا نہیں تھا ایک پازیٹیویٹی ایک مگندگا یہاں ہمیں ہفتے کا یا لہتے روچ بھی اتحاد اتفاق ما نزانا اس طرح ساری چیزوں کا بھوتا یا نہ بھوتا ما اولا بلوچی اسپیس ہیں چکو نہ بھوتا کا مانا لہتی روچی ما لہتی مردم فالو کتا پداہن بعد ما یہ اسپیس ہیں گندگا انشان جوائن کرنے گا ہمیں اتحاد و اتفاق کے لفظہ کہ میں بار بار اشکنا منا وطارہ چوشی پیلنگی کہتے ہیں کہ پوزیٹیو چیزیں یاد کشمے تہا باقی واجہانی سردار محترم گپا ما پرسنلی آج جنریشن کے یہاں دکھتے گا واجہ معتبر
abut kaha digoda respect diya ek kastrin generation e ishan ke nadib ta yodin cheez ishan sara badi ahani adab و احترام اور مبی بلے ہوتی علاقہ ہوتی ہما خاندان پیرین آنی یک ویلیو ایک مائے واجہ گوشی واجہ کنے آہی ہوتی ویلیو ہاس بلے کسا انچو ویلیو دی یک مبی کہ آوتی علاقہ ہیں تو کہا تھوڑے سیاسی پروشت پروشی بھی کنا آہانا اجازت بھی کہ بلے تو واجہ یہ تو ہر چی کنے بھی کہا کہ میرے علاقہ ہیں تو کا سردار نہ ہوتا بلے ہمیں شاہ سیاسی حوالہ ہے نیشنل پارٹی بی این پی فلان فلان ہنچو مردم تقسیم کو تگا کہ الیکشنانی ٹیم با کسنوشیت کی فیملی مردماں ہنچو پدا ای جنگ تا دیم الیکشنہ چلی تو پدا کہ دیم اوٹ کایا پدا ہنچو مطلب حالات اتکا ہنونی بلدیاتی الیکشن ہیں تو کا میں علاقہ زامران بلیدہ وغیرہ ہیں کہ کس ایک دنیا دیمانا کبھی مطلب اشانی غلطیاں مردم بیمنی او ایک استرین چیزاں سرپت بیباں آہانی عزت و احترام واجہانی ہوتی جاگہائیں بلے واجہ میں خدا نہ ہاں او نواب سردار شنی غلطیاں مردم بیمنی ہم تو اختر مینگلی سرکے کی کمنٹی چیزیں کا آہی جالا سی شروع پاں بات تو کا ہے کہ تو واجہ سرہ گپ جانے تو اختر مینگل نامہ گرے گا ہے خدا ہی نہیں آہی واجہ ہوتی جاگہا بلے آکے ادھر غلط ہیں ادھر زمانہ نہیں کہ اولا کسا نوانتا یک کیشتا انس کو دیما چیزیں وانتا یتکوتی علاقہ تو درون علاقہ ہمیں گپ گوش داشتگاں کہ یہاں نوکی چیز نہ دیتا ہنی ایکسپوزر انسو نہ بودتا بلے مرچی کہ ہر کسا موبائلی دستائیں آہی ہست دنیا بارے ازانت نو ما جنریشن نہیں کہ یکی بے تمہارا سوجی بھی دا وما چما ناز کنے نو جی بھی کنے نو ای کستری جنریشن بعدی چیزا سرپت بھی ہوئی کہ واجہانی ہر گپ سرا ہاو نہ کنے گئے مطلب اگر الیکشن بھی چیزیں بھی واجہاں گوشتا بکنے بکنتی بلے اشی سرا نو ود موتا مامڑے آنو پدا آنو وقت فیصلہ ہیں کہ چون کنانتے چون نہ کنانتے بلے فیملیزاں تقسیم مکنے میں وہ ہنچو ما بنیادی یونٹ ہما لوگ جین تقسیم مذہبی ہے سیکولر تہا نو ما دیما بلائیں گپا بھی جانے ما ہنچو ود موتا تقسیم ہے میں علاقے تھا من زانا ہر علاقے بود کا حالات مختلف بیوا بلے ما کی ہمیں مذہبی نامہ بار بار گراش میں اسپیسن تھا کہ مذہبی حس مبشے میگا پیرینو کسانے مذہبی سیکولر تہا تقسیمہ بی ایس او بیسود میں پیرین شم بی ایس او بیسود دا آ پیرین گپا گوشنا داری یا دیوانہ نیت انہ نیندی تو ہچی نہ جانے تو خاک پور نہ جانے آپ دا کستینے کا گوشنا داری کہ خدا نامہ ہنچگی کہ پورا نزد اللہ ناکوینتے ظاہری ایک گیپ پیدا با نو کسانی نا چیتی لوگا ہما سپورٹ نہ رسی نو ادیما ظاہری چی بڑا کار کنا نو مارا ہوتی ہمیں فیملی یونٹ ہما خاندان ہمیں پتے گوتی چوکانی پدا تولت ناکودت کو غیرانی پدا مستر خاندان قبیلہ وغیرہ ہمیں یونٹا ہوں کم کے خیالداری کنا گے لوٹی تو ہمیں اتحاد و اتفاق گپاں کے مجانے سے بنیاد ماشا بزرگ ہوں یہ اگنور کرنے کی چیز نہ ہاں کہ ما چوکا چار ہر پونتا آنو تھی کتابیں مکان آہی بے بکاں بلے آہی آ چیز کی منی مات نزانت من زانا آ چیزاں کہ من نزانا منی چوک کے زان نو ای چیزاں ما کم کے بھی سمجھیں اور منی خیالہ ہم سے بس ہیں پتہ باقی ہر کسی سواری چیزیں کہ ساری گوھاری نشتے اصلا میں گپ جنگ لوٹے گا تھا بلے پتہ منی چوکا درمیانا شور شرابہ شروع کو میں شتا مناؤ بری بری ہمیں چیز محسوس بھی کہ جنین آنی کمی ہے اسپیس آنی تہا مردی مد موتا گپایا تا اس میں جنین باشعور مباں بدی تائی ایشی آہی ہر کسی گوھار مات تو خیر نبن بلے گوھار جنین وغیرہ چوک اسپیسن کو شمولیت بکنا جنین باشعور گوشک ضروری ہیں کہ جنین کے باشعور بیش میں چوک باش میں نسل باں شما وتی ہاف آبادیہ پشتا دوڑدا تو دیما کو تنہ کنے ماش میں نیم آبادی ہیں ہمیں چونکہ جنین تعداد ہیں ہمیں چو مردین تعداد ہیں ما برابر ہیں ما یہ چیز ہم کم کی کمی محسوس ہوتا ہے کہ بلوچ انتہا جنین پشتا دوڑ دیا گھتے گا اپیدا کن دیما اپیدا کا بلے آوڑا کہ آئے گلوٹی منڈلا ہم تعداد کم یا حسابہ بعض منت ورش میں منتوار بانوک پری گل سنگت شورج ما کب بجنے بابتا کمو
جی संगत वैद का मुखिया का شما ببخشی پرچه شما رو موقع دهیم غلام اپی دست چیز کرتا دیرین آور کنه روٹی پدا کمو بادشاہ ما موقع دهیم گوڑا پدا تو آور کنه یا که بلوچ نیشن لیگ پدا شما بیا دیوان باشین شما جی امید شما زار نکنی منت ورنہ شما اچھا ظاہر تو کا مشکل نہیں کہ دو براتن بچن سے سوچے فرق اگر کسے کہتا ہوں ایک میں ایک سمجھے ثابت تھا اگر فرق کسے کہتا ہوں ایر زاری نوشا اب پدا سے یک براتے سے یہ رب پدا سرپت کے گوں ودی مرو تو سرپت بھی گوں اچھا خانو کلاتے گھبے گئے خان میرا خانہ چرند تو بازی کے کسے اسپیس سے بھی گوں میں تی بلوچ ہسٹری تو کا تاریخ تا وقت ثابت کہ آئی تھا سے بلوچ قومی جنزے سے سائنٹیفک طریقے سے کار نبی ہوں صحیح اور اسی پتہ سے اور ہمیں ہوا تھا پتہ مختلف ایگریمنٹ سے شکل تھا سے پینیٹریٹ کا برطانیہ میں سماجی تھا یہ وقت پینیٹریٹ کا گڑا تو شما گندے تھا کہ سینڈیمن کہتے ہو سینڈیمن بعض بلوچ قوم وسا اور پختون قوم وسا بھی بعض خراب کار کا آئیشے کو کہ یہ کہ تو بلوچ علاقہ نا یعنی بلوچ علاقہ نے زبین نہیں ہے بلوچ قوم میں بار کت گئی ہے یہ طاقت سے کمزور کرنے کا خاطرہ اسی مطلب ہے کہ یہ نیت درست سے شروع سے خراب بھی تو مشکل ہے کہ میں آوادے میں سے جو سرو کے تھا آج چیز سر پر نہ بیتا ہوں صحیح ہے خدا مرچی کے یہ جو سردار نواب واسطہ ہوں یہ سردار نواب سردار نواب نے جو بلوچ قوم اصل سوسائٹی تہا بیتگا ایک براتی میں گپ کو کہ ہزاروں سال سے سوسائٹی تو سردار ہوئے بیتگا یہ ورنے میں تا بیتا تومن تو تمندار بیتا ہوں سردار لفظ سے عربی لفظ ہے اور یہ پتہ سنڈیمن میں تا سے انچیک ہوتا ہوں تو مرچی خانف قلعہ سرا بیتوں خانف قلعہ کسی ہوتی اسے سروک نہ بنائیں مطلب یہ ہوتی سر مشی نہ پتہ مارا جو یہ ہوا تھا بلوچ کو ہمارا جو ضرورت دستے ہو اب بلوچ مضبوط گل ہے اچھا بلوچ وقت گل بھی ہوں بلوچ تنظیم بھی ہوں اور آئیے تحت فیصلہ باں بالکل ٹرانسپیرنٹ طریقے سے فیصلہ بھی باں بلوچ راشون بکنا آتی خارجی صاحب بھی ہوں یا سے انٹیریئر سطح بلوچستان حوالے سر بھی ہوں یا بلوچستان سے اب تی چاوار بھی ہوں یا زیادہ نہ بھی ہوں یا بلوچ سے تی علم دو فراور کندھارا بھی ہوں تو اب بلوچ برا کے فیصلہ کا اور آئیے تھا خانو قلعت ہم بلوچ آئیے برا ہم بلوچ گل فیصلہ کا پتہ دیما کے کسے پرائم منسٹر بنی ہوں کسے پریزیڈنٹ بنی ہوں کسے چی بنی اشیے سے دیم طرف بلوچ پارلیمنٹ جو آزاد بلوچستان ہے جو پارلیمنٹ بھی ہوں آج ہی فیصلہ کا آج درو نمائندہ نندہ آدرو پارلیمنٹ عمرانی معاہدے تحت نندہ گو آئی سرا اما عمرانی معاہدے ان کے ہم قانون تحت ہم آئین تحت کہہ رچی میں ذمہ داری دے گی کہہ رچی ذمہ داری نہ دے گی ہے آودہ سے درست با پتہ مثلاً جو کہ ڈیموکریسی گپ کنے ڈیموکریسی ہوتی مختلف سے ڈائمنشنس گندے تو اسے تو ایک ڈیموکریسی گندے کو تو یہ انڈیا تھا ایک ڈیموکریسی تو گندے کو تو یہ امریکہ تھا ایک ڈیموکریسی سے وہ جرمن تھا تو گندے کو تو اسے ادھر ڈیموکریسی مطلب مختلف آنا آئی وجہ سے کیا یہ ہوتی لوٹ ہے سب تھا یہ ہوتی قومی جو لوٹ ہستے قومی ضرورت سے ہمیں یہ سب ہوا آئیے سے آئین آئیے درو سسٹم سے کہنے پا اور ہمیں ایسا ثابت تھا کہ خانہ قلعت بھی گوں یا کسی بھی گوں آئیے برا بلوچ قومی ادارہ جو پارلیمنٹ بھی گوں آپ فیصلہ کا ہوں یا کوئی فرد واحد نہ کا کسی دا کسی رسوتی بادشاہ کن گے ابر کا نہ کا ایک اپنے گپشی کے میں کماش ہے نا مارا احترام کرنے لوٹی کو مارا ہت کرنے لوٹی کو مارا قومی معاملات تو کا یک بیگی وہ تی دشمنانی خلافہ تی خلافہ کلی ایران اور پاکستان یا ترکی نے تی خلافہ سے چائنا ہم ہستا ہوں بعض دیگے طاقت ہم ہستا ہوں صحیح ہے تو یہ جو یہ لوٹ چیز کنگا یہ لوٹ یہ کنگا کہ کم سے کم میں کرے گلے بھی کو بالکل متحد یک سنگل گلے بھی کو یہ سنگل لیڈرشپ بھی نبی کو بلے ایک متحدہ شکل تھا بھی کو اودن چی فیصلہ قومی معاملات فیصلہ بھی اور آئی تھا پتہ ڈیبیٹ شکل تو کا اور بعض اکیڈمک شکل تو کا
आई फैसला बिवा ये बता आई सर बता देम रवि बिगो इनके इस्तेमाल बिवा और गुआरे गप्पे को के शरण गप्पे गुआरे जिसको के बलूच जाल बोल से बस कम माना तो ये चीज़ मावत मादरो से ये मैं नेम बाहर है मैं हम कोप के मैं नेम बाहर है ये मैं ताकत है ये ताकत रमा उनका वती मुना से इज्जत बेदेगो उनका बिहारी को माँ इज्जत देवो लगते हैं असल माशाल्लाह ऐसा राशुनी मर्ची का बलूच को हमारा सीमन तो बदम तो बलूच गुहारा है मर्ची अगर तो बेंदगो तो बानो करीमा बीबी को या जैसे महारंग बीबी को तो हमेशा ना तो मारा दुरुस्तानी से ये मोक्षों के माँ से ये ऐसा में एहसान है ना एहसान नहीं एक कौमी बारे बलूची गुहारी भी को बलूची बराती भी को बिल्कुल सर चम्मे बैठे हो आई होती मुल्की आई होती गले आई होती स्पेस है बैठे और दरो ब्याया मोशा हर कस्से हंसते को ब्याया और भले जब मैंने तो वैसे माँ एक रिक्वेस्ट है ना इशन सरा से कसन गप्पे सरा माँ बातें डिबेट बिकने सही तरीके से भले ये एक शरीर बढ़िया सर एकेडमिक तरीके से मैं ये डिबेट को तो आइए शरीर नतीजा दरकाया वजह शुमत रुसन मिन्नत वाला अल्लाह सलामत बताऊं जी संगत उबैद संगत बशाम बिल्ले अबरकं गुड पदाशमा वती नजर बिदई मनी केला डिबेट बुगन चो जाहिर गप्पे ता बुर्ज जेली संगतानी वो बी भले जाहिर इंसानी मर्दों भले जी संगत बशाम शमा अबरकं पदा रहा संगत उबैद निमगा जी संगत मिन्नत वाला खैर गप खान सरा बुगे पदा मीरो वाजहन सेड़ा शो तो पदा बानु काम जो आने गप को खैर मीरो वाजहन इसरम गप बिखना मर्ची बरस्तान तांची माहौली जोड़ उतना हवा मीरो ची आस्था मौजूदा अंचु को बानु का गप को के मैं मेतगान तहर ये हमा मेतगान इधर हमा खानदानी मीरा हमा गंदखारिया रियासत कोट्टा वाप्तगान रियासत कारन कनगा चीज़ स्कूल जामरान तहा या बलेदा तहा सोचे भी गुड़ा दा शपा हेर 4-5 दोस्त के बले दोस्तानी चरसियानी वचियानी रादियो देगा कासने मीर सरदार है मजने नाम कोलचे ने मीर सरदार नाम जल्दी वगैरह मर्दो बाजे ने चु गुड़ी तेना उड़ा मसला गड़बड़ बाकी तो समझ चुको को मंदा निश्तगा मंदे मेरे आवाज है उन्हें रखेंगे कि बाबू डकेट नाम मर्दे जनाजे इसरा के 4 तीरज ओ पदा एक वक्त शियो का तमशे मीरो नवाबानी के वो टिसरा कर्नल बोहे नाम मर्दे के 4 शामात जंत वार्ते रमांडिदा पदा यलें खैर शायद चुशे बेस्तार नहीं मीर वाजा वक्त गोमा वत खत्म बाशा बेस्तार नहीं भले अंचो के खानो कलात सरा गबुगे मांचो सारिया गबजक के हर बलूची एक्सेप्ट हैं किती कौमी तहरीक तहा बेत जोहद बेका भले मांचो संगठनों के लीडर हैं तो बगैर बेदार हैं या लीडरशिप लीडर ये दावा मर्ची हर एक की हम ये बेका लीडर बुआ आसान नहीं मर्ची अगर बलूच कौमी तहरीक तहा कौमी लीडर मौजूद है ये इशन दावा ना खुद तक लीडर हैं या के मन नियत के नवश तक किया लीडर बिकने ऐसे कबूल बिकने आहा उती अमलांगो साबित को तो कौमा कबूल को तक के ये लीडर ये काबिलियत शंतहा मौजूद हैं खानो कलात नहीं सुलेमान दाऊद बलोच हैं वो बलोची बलोच कौमी तहरीक तहा 6 कंट्रीब्यूट को तका आइए सरा आइए जिम्मेदारियां ताइए फर्ज हंचो के तवे हंचो मना बिल खानो कलात चोको नवासे तो हंचो के बलूचिए तीसरा फर्ज हैं तीसरा जिम्मेदारियां कि तो बलोच कौमी तहरीक तहा कुजाम रंगिया कंट्रीब्यूट को तकाने लाजम नहीं कि तो ब्रो सियासी तंजीम या हवार बो या कि तुफंगी बड्डा बेकम भले एक मिनट संगत तो बस मैं माइक पाचे शो बे याले शो माइक जी संगत बशम गप्पा दे मबा संगत माइक पाचे संगत चो गेंदगा शी कुलशियाने कतार रेडिंग ब्रेस्टो अस्त
خیر ظاهر है আবার কি hakika দুই সংগতে জবাব আসতা ya আমি ওটা यो হের শো দিমা বরি abi debate hamish na me sangata ظاهر है hakika बिल्कुल संगत وتی نظر آدن جی संगत پشا برکا خیر ما مشي مرچی من بحیثیت بلوچی من شهید جنرال اسلم بلوچ راجی راشون سرپدوان شهید جنرال اسلم بلوچ لیڈری دعوی نکتا یا کہ مرچی لمہ وطن خطاب یک مردمی ملتا تو ہما علاقہ تعلق دار مندہ تو علاقہ یک عام زالبولے ہنچو کہ بانو کا گب جتگا کہ بلوچ زالبولا من کم گندگاں اسپیس تہا یا کہ بعضی جگہ ہنی پاس ہنی چیاما گندے کم میں بلے یک زالبولی یک کسانی میں تھی گیا در کے تی راج ماد گشگ بھی وڑا آئیے دعویٰ نفتا آئیے عمل کتا تو اگر لیڈر جوڑ بے طرح کو تو لوٹے کی طرح قوم لیڈر تسلیم بکن وڑا تی عمل چیانت مرچی بازیں لیڈر موجود ہیں بازیں کہ آئیے 4-5 فالوور گوں کی لیڈر بھلے سنگت لیڈر جوڑ نبا آوتی عملہ چی ثابت کنا قوم طرح گندی مرچی قوم انچو بعض مخلوق ہیں کہ ظالبول ہم مطلب ہاں شعور نہیں ہے پارٹیسپیٹ کرنے کا نہ چیز انتہا بلے لازم نہیں اسپیس ہی تھا بھی آیا یا لازم نہیں کچھ پلیٹ فارم ہی تھا 4 مردین گپائیں ادھر موجود بھی بلے بعضیں پلیٹ فارم موجود ہیں کہ ادھر ظالبول یعنی مزنے کردے موجود ہیں بلوچ قومی تحریک مرچی چل گئے آئی تہا زہاگ ظالبول مردین ہر طبقہ چی تعلق دار کے بلوچ موجود ہیں آ طرح وان گائیں طرح چار گائیں طرح گندہ گائیں ڈاکٹر اللہ نظر آصرف بی ایل پہ یک کمانڈری بلے مرچی بلوچ قوم آہیا یک راجی راشونی تسلیم کا یا شہید غلام محمد انچو کے بیسرا کے گپ کنگا سنگتی کے منی لیڈر پدا گڑا انچو کے سنگت شورے شاہی گپ خود کے آئیے تو عطا تک محدود داشت نہ کنے اڑا ادا یہ چیز ثابت بھی کہ لیڈر ہوتی عملان چھے قوم تہا تو کجام بھی پارٹی ہے چتار کو دارے بل لیڈر ہوتی عملان چھے ثابت کا قوم تر چارگائیں تو قوم تر تسلیم کا مرچی یہ حقیقت شیعہ چکا سے انکار کتنا کا کہ سلیمان داؤدہ تی مخلوق پجہ نہیں آ رہی من تو یہ لیڈری ہے گپا من تو دور ہے گپے کہ من تو وشیں کہ سلیمان داؤدہ ماں ہوتی لیڈری تسلیم بکنا بلے تو ہمیں علاقہ مندہ سے تعلق دارے تو برو مند مخلوق کا جو سکن کہ نظر سلیمان داؤد نامی مردمی ہائی ہے نہیں خانوب کلاتے تو نامہ گرے ہما خانوب کلاتا ہما خانوب کلاتا پجا کاری کہ ہاں قومی تحریک تہا یا کردی ہوتا نوری نصیر خان بھی آدھگے بھی سلیمان داؤد نامہ تو بغیر کہ خانوب کلاتے میں راشونے میں بادشاہی مردم پجا نیارن کہیں گوشی ای پا خلیفہ خانوب کلاتے جوڑ ہوتا اما خانوب کلاتی ہے اما جو ٹائٹل ہیں آئیے تو درکم بس سلیمان داؤد نامہ تو بغیر کسی پر جان یاری ہمیں اسپیس تاتی بازی مردمی دا نشتا تو شام بیار برزا شام تو جوس بکن ای جاہین یارا مطلب اشین کی طرح تو کرد ادا نکتا انچو کی سنگت جوستا تو شما گپا تے کہ آیا پری کی آیا ڈاکومنٹس ہونا یا بغیر بدار گونا سنگتان جوست برزا ایران کہ آیا جمع چیا نکتا آئیس طرح کار چیا کنگانا ہے کار کتا کجا مدہ تک چی حدہ تک کار کنگا ہے سیاسی پارٹیز موجود ہیں تو آہانی گوما چیچو تی رابطہ ہستا برحال بعضی چیز ہستا ما ہاں ایکسپٹ کتا نکنن بلے حقیقتا او مرچی قومی تحریک ہما حدہ اتکا سریں کہ او دا دعویٰ کنگ سک گران ہیں کہ وشی کے
پلانیا تسلیم بکا مرچی دا ورنہ وطارا بمب بندن تو رواں گوڑا یہ چیزیں تو تصور کت نکنے کہ ہنچو پا دیم ہر یک کی بیتیں منا لیڈر تسلیم بکا یا کہ من قربانی داتا مرچی یا قربانیانی بنیادہ کس کس تسلیم نکا تی عمل چیا شہید جنرل اسلم بلوچ قربانی سک باز داتا بلے آئیے قربانیاں نسرا کس لیڈر چیکنگا نہیں کہ یہ ہوتی بچ قربان کتا یا دیگه قربانی داتگی آہیا ای واسطہ مرچی راجی راشونے سر تسلیم کنک بودتا کہ آہیا مرچی تی قومی جنگ رنگ مٹین تا تی 4 سنائپر حملیاں چی آ جنگ کشتا آورتا دشمن لوگا تا سر کتا یا ڈاکٹر اللہ نظرہ تی قومی تحریک ہما رنگا پہلائیں تا بلوچستان تہا کیا یک علاقائی یا 2 علاقہ یا 6 علاقہ تک محدود بودتا مرچی آئیے پورے بلوچستان تہا تی جنگ آورتا سر کتا آئیے عملانت آئیے ای واسطہ کس راجی راشونے سرپد نبی کیا آئیے وتی برازات وتی گوھارزات وتی برات قربان کتگا آئیے جند عملان آ لیڈری مرچی بلوچ قوم آئیے لیڈری تسلیم کا ہانو کلات پت قربان بودتا ہانو کلات برات قربان بودتا بشام برات قربان بودتا بشام نافذت قربان بودتا وط قربان بودتا گا آہانی قربانی آہانی جائے گا بشام چی کنگائیں عبید چی کنگائیں عبید عمل چیاں ماں بازیں چیزاں اما شخصیت تانی بنیادہ کائیں زوریں بلے ایوڑ نہا ماں ہما علاقے تعلق داریں کہ ادھا بلوچ قومی تحریک نبودتا اشان کے قومی تحریک میں علاقیاں تک میں لوگاں تک مارا انچو شعور بخشا رہے تک ماں قومی تحریک تہا چیزیں ادا ہوتی باہر اداد کو بکنے آہاں ما لیڈر گوشگائیں مرچی من یا تو مرچی دا گپ کنے گائیں مرچی ہما رہشونانی بدولتے کہ من تو گپ کنے کے صلاحیت منی تی تہا پیدا گتا سوال چس کنے کے صلاحیت منی تی تہا پیدا گتا میں نتوارم باز گپ نکنا ہے باز سنگتا ان دس جالا چیم گپ کنشر دین ترجی جی سنگت تو بیت شما برکنی ادا کائیں گڑا سنگت مارک ماناز نمگا سنگت عامر نمگا یا بلوچ لیگ پدرندہ گب جا چاو بید پد جی سنگت تو بیت ما پیشا آلریڈی ای باب تا سجی سنگت کے گپ جا سنگت بشاما ای باب آلریڈی پیسا گپ جت من بعد گپ بھی جنا مزید گہستا سنگت بشام گپ پانے حوالہ قربانی احسان قربانی ہر بار بار سنگت قربانی گپا کنا ہے یہ کسے قومی آزادی تحریک آرہ دیما برگے جج ہو درہ کیسے کامیاب کنگے بلوچ مخلوق آرہ کیسے یجا کنگے بابتا سنگت آرہ کیسے یک ہمیں یک چیشن تھی میاری مار کے تہیں تک قربانی دابی یعنی قربانی بمراد یعنی مرگ آوقارہ کنگے دشمن اولی کوشش ہے کہ میں بکشاں بلوچا کشگا کے علاوہ آئیے اولی کیسے کوشش ہمشے دشمنے کے بلوچا ماں ٹرمنیٹ بکنا من دست ہر کس کے کم سری سرینی گپ پکا یہ ماں بکشاں آکے ای قربانی اسی کسے ای حوالہ ای نقطہ کسے وضاحت لوٹی دومی ایدہ پدا کسے ہما کچو کھیل کچو حساب ہے ماں آلریڈی گا پو آلریڈی پیسرا کت کا سنگت کرد ذہنہ باؤں ہمیں کیا آورتا مزید من گپ بکنا پدا ٹائم ہم ویسٹ بھی بائی دی سنگت ایدہ گپ کنا کسے دائگ بھی سنگتا ایدہ نا کیا گپ کنا یہ بابتا او مان کیسے ایدہ یک پوائنٹی نکتی پکت آرگ لوٹا پوائنٹیشن کی دشمن طاقتی
طاقت مقابلہ فقط طاقت کنت او ہما کیسے قوت طاقت را کیسے کامیابی طاقت کے آک طاقت جماوری کوشا کن نو ادا کے مان تو ہنی نشتگے تو روگن من گئے مش نا من گئے ای من گئے آ من گئے ای گڑا کیسے منا تو تقسیم باہر بانگ کر ای غلطیں ای مرحلہ کہ ما آزادی تحریک دیما برگ لوٹے باید ادا کچو کساب پلانی قربانی داتا یا داتا ایش داتا یا داتا کہے کجا کردار ادا کت کا ای ابری ایشن آئے رندہ ای سکتا با یلا دے مابشا ہنی مارا طاقت ضرورتیں دشمن طاقت دے ما طاقت وشت کی ضرورتیں طاقت وحدہ ہنی درستن ضرورتیں خانہ فقلات ضرورتیں تو بشا میں تی جند ضرورتیں سجے کل کیسے لشکر ضرورتیں کہ آ دشمنہ وہ مقابلہ کو بیکنا اتحاد ضرورتیں یا جگہ بھی گئے ضرورتیں وقتی کے مان تو لکیر کشگا ہنی بے کش ای غلطیں کیسے رویہ ہے مغشا آ کس آ بلوچ کے دشمن امبرداریہ کنگا نہیں او ڈن آئے آ دشمن خلافہ گپے لفظی گوشی مغشا آمنی دوست آمنی کسے امبرا ہیں کنٹریبیوشن حصہ داری ایک کو ضرور نہیں کہتا تو پنگو تھیرا گوں بھی نا یک کی کسی کردار ڈپلومیسی میدان ادا کا کردار کردی یک کی کسی قلم و کتاب کردار ادا کن دو سی میشن کی طرح حال احوال دا چار میشن کی طرح فائنینشلی سپورٹ کا پنچی میں ہمشن کی تئی کی طرح کسن تی خلافہ گپی نہ کر سوچا چچا کر رہی ششمیشن کی آ شر تی تعریفہ کا کسا یک شپا کی کوہا پسا چارن گے آ طرح کیسے شدی گئے تو اگر سرمچاری ہے سوچتے آئیے طرح گوٹی آپ دا یا نائے دا ہم کیسے ایک کنٹریبیوشن ہے سے ماں کسی کسی کسا نپی مکھنی ای تو ای معاشمہ بنندے کے پلان خان کلاتے سردار شگر کے میں سردار آنے میں گپ بات کا محدود ہیں بلوچ قومی تحریک کو باندھا کیسے سرمایدار اتنا بلینر گوڑا آن باب تک کسی میں تھی کیسے موقع پہ وغیرہ چی بھی تکتا شگر کہ میں کہہ رہا بلینر اور سرمایدار نہیں میں کہہ رہا میں یک کے دو میر متبر سردارہ اشان سرا ہما کب تک بڑھا حالانکہ ادھروں کیسے شکار ہیں دشمن زورا کیے ہمیں سردار یہ ہم کیسے پاکستان پر زور ہوتی غلام کرنے کوشش کرتا یہ ہم کسی مظلوم ماں وسیع فکری ہوتی تو کو بیدار ہے یہ اللہ بکنے یہ سجی چیزا میں کسی بنندے ہوں پلانے انچو قربانی داتا انچو نہ داتا آ نہ داتا ایریان در بھی آئیں ماں ہمیں چیزا بکنے کہ قوم تو کو مختلف ہیں طبقہ قوم تو کو مختلف ہیں کیسے ہیں مذاہب با زبان لہجہ یا وغیرہ با لاتے سردار بھی لاتے کیسے میر بھی لاتے کیسے ملا بھی لاتے زبان دیگوڑیں کیسے لہجے گا آپ کا لہکے دگری ماں پرچہ کیسے ڈائیورسٹی یعنی مختلف رنگ روشن ہاں پرچہ قبول نہ کریں بھئی یک کے رنگ بھی یہ وہ خوبصورتی جند نئے تھے خوبصورتی امائے کا مختلف رنگ جڑتا چیزیں کے دیم آکے وہ مختلف رنگ خوبصورتیاں گوڑا اما خوبصورتی ہے نا یہ قومی آزادی تحریکی یہ دور نا یہ مرحلہ ہمارا اتحاد و متحد بھی لوٹی قوم یجاگا کنگی ادا کیسے ای چو شپا کوڑا ای حرابیں آ شریں ای چوشیں ای نا ہر یکی کے کسے آ دشمن امبرا نہیں ہر یہ پردی گڑا میں دوست ہیں ای معاشی ای منفی چیزاں تو درب ہیں آلریڈی میں پیسرا یہ سجیم بابتا مشروع پیسرا کچھ موگاب جیتا مزید گپ کرنے کی گنجائش نہیں ہم نہیں مزانا سنگت شورش میں گونتو ہے جی ڈاکٹر شما ابر انو کنے یا پدا گرسرا پدا ابر کنے مرضی شما ہے جی شما ابر کنے یا ما سنگتم بزرگ ڈاکٹر منی خیرہ موجود نہیں
جی بانوك انبي شما تگي شما بركن وٹ ما يا گونڈے نظر دیں پدا رہے بانوك انبي کرا پا سنگا تعمیر زورا چنا میں سرحال یوکت خان میں دودنا یا بل چوک خان بابت ایک ڈیبیٹ بوگا خان سنگتا تھی امرا کرتا او وتا امرا بوتا منوش سنگتا کرتا بلکہ اما ٹرم غلط استعمال ہوتا رہا خان یک سمبل زورک بوتا سمبلانی انٹرنیشنلی اہمیت و ارزش تھاستا آراما پاسپورٹ کے دائق بوتا مانی خیال گوشی ایسر نبشتائیں ہیز ہائینس ایک اپاچی ثابت بھی کہ بلوچستان یک بری آزاد ریاست تی بوتا چاہے ہیز ہائینس آیا کہ ہر بوت کا استعمال بھی ہوں ہماری واسطہ گوشک بھی کیا انڈیپینڈنٹ اقتدار اعلیٰ جیسا انڈیپینڈنس ساورنٹی ہائی دستا بوتا جیسا یک آزاد ملک کے حاکم بوتا وہ گشتر دنیا تا مشما گندے کہ تاریخی حسابہ ملکانا حاکم بزن بادشاہ ہیں دیما برتا چلائیں تگا نو خان جودتا ہوار بوتا بعض کنٹریبیوشن دے گا یا کم دے گا لیکن یک کا بری دا سار رہے تو پدر ہیں کہ مرد آجوی لوٹ گئے باندہ خان بوشی کے ما آجوی چپت کیزی گوڑا ظاہر ہے آئیرہ کس نمنی انو بطور خان یک سمبلے کی آتی کیسا مضبوط کن تو گون تو آوار بود کا گوڑا ما رچپے ما لگت جت کنے یا کہ یکیر کرت کنے کی وجہ ماترا امرا کرت نہ کنے وعدے کہ ما چکی سنگت ویدہ گشتگت ما پاکستان ایش ہمیں گونڈو زرداری بچک کے کہ سیاسی حسابہ یک تفلی نہ اشرا چشن تجربہ است نہ کہ چشن اشرا قابلیت تو کیپسٹی است زور منائی نگ بوتا منی تھی فارن منسٹر ہے وعدے کہ تے یک بلوچی کے ما نگوش گئے کہ آئیارا ما آزاد بلوچستان تا خان ملک کے بادشاہ بھی ایک اپا منی خیالہ سنگت جانگنا ہے لیکن فی الحال بطور یک سمبلے کہ تی کیسے مضبوط کنگا آتا یہ امرائیں و آئیے چطرح پائدک رسی تو چھپے ما یہ نظور وعد کے وقت وشیمتی امرام منگو تو کار کنی اگر خان نے مراد و مقصد ایشن کہ آزاد بلوچستان تا ما پداوتی بادشاہت تا قائم کنی یا من ڈیموکریسی نہ منی آرہ تو قص نہ منی نہ مرچی لیڈرشپ منی نہ بلوچ منی نہ کہ دگا گل اے چیز آئیے مننا نہ کہ اے بابتا یہ رامرا کنگ لوٹا و گمائی کار کنگ ہاں ہمیں بنیادہ کہ سمبلے آرہ ریکگنیشن رسی آرہ پہچانی رسی یک ہستی جو دیتا کہ بھئی تاریخی حوالے واقعی آزاد ریاست تی مالک بوتا گا ہمیں بابتا گوں کہ آودہ کے سنگت گشگایت کہ ڈونر روبا کرزی آئیر آلے وال کرتگا تو بطور سمبل آئیر دے مارتگا حالانکہ آہم انو سر پدتا کہ کھانے او دا بادشاہی نیس لیکن بطور سمبل آئیر دے مارتگا حالانکہ جندو بادشاہت نہ کرتا ای پہ سپیرو کا کرتگا تو اے واسطہ اے تی جودارا اے چیز کمک کرت کا باقی اگر خان جند وقت جمہوری سوچ نہ داری جمہوری فکر نہ داری منی آرہ باندھا آئی گما من ہم اختلافات داری من ہم آئی نہ منی کہ بھئی تو یک فرد ہے تو امرہ ہے ہمیں رنگا بلوچ آزادی تا انو ہمیں لیڈرشپ موجود ہیں یا ہما کے جنگ کا نگاہ موجود ہیں آئین ہم اپنے واسطہ نہ مننے کہ ابان دوشا ملک آزاد بھی ہو وجہ او دا من ڈکٹیٹرشپ جنی او دا من فوجی حکومت کنی او دا ادارہ منی تابع ببا نا ہاں ہما کے مرچی قربانی ہم دے گا یا کہ لیڈ کرنے گا آرہ ہم منی خیالہ بلوچ ای اختیار دے گا واسطہ تیار نہ بھی کہ تو ہر چیز فیصلہ ہے وقت بلکہ ہما شرطہ یہ بننے کہ جمہوری اندازہ کاران دیما منی خیالوشی لیڈر ملک کا جوڑ کا اور ڈیموکریٹک یک پروسیس یا گوازینی تیار کا لس معلوم کے تا دستائی دا فیصلہ ہے پتہ ہما ہوتی گیشینی کی چھپے ہما ہوتی ہم ادارہ انڈیپینڈنٹ بے چیک اینڈ بیلنس بھی عدالت ہوتی ڈومینتا آزاد بھی ایڈمنسٹریشن وتی کارا پکا
پارلیمنٹ وتی اختیارات ببا اور لیڈر ہم آئیے روشن کے اختیارات ہم منی انو یک پروسیس آج ہوئی ہے کہ اسی تما اولا گشتگا سنگتاں کی انکلوسو ہیں کل طرح زورگیو رہ گئے. باقی ایک چیزیں واضح کرے لوٹی کہ ہما مردم کے جو دیتا انو امرائے اچھا کجام طبقہ گونے آمنگ لوٹی کسے اگر ایک طبقہ والا یا کہ کجام بنیادہ سرکار ایسا یا چاہے سرداری امیرے چوکے مرچی اختر مینگل سرکار امرا گونے اچھا بلی ارچونے سردار آئی قوم ریجیکٹ کریں گے. ثناء اللہ سردار سرکار چائنوار قوم ریجیکٹ کریں گے. چنگیز یک سردار قوم سرکار امرا قوم ریجیکٹ کریں گے. تو ایش یک ڈسکشن ہی کہ سنگتا ہمیشہ رات باز دورا برتگا اسی طرح منی خیال باز ابر بوتگا بلے من چنا لوٹت کے ہما سنگت سامی یہ جند میں موجود ہیں. ایس دو سمی سامی پرم امریکہ نہ بلکہ دیگر سنگت سامی جرمنیا کیا گوشگت کہ بلوچستان ٹکر بھی تو باید کہ دا بلوچانی میں نہ چنچو ریاست ہوا ہماری سرمنی خیال میں لوٹ گیا تھا کب بجنا بلے جی سنگت اوبے شما بریکنے لوٹے مر رہا پتہ جو ہمیں پوائنٹ میں ادا ایڈ کرنی جی تیگا پنسرا اسی کی اوکے سردار من تو خلاف ہیں سردارہ بچے تاریخی حوالہ غداری کتا انگریز امرا بتگاں یا پاکستان کا پاکستان امبرداری کتا بلے ہمیں متوسط طبقہ کے جہلی طبقہ یہ سردار نبتگاں غیر تو وہ کیسے غیر سردار عام پبلک ہیں مثلا سے ڈاکٹر مالک ہیں ڈاکٹر عبدالحی ہیں ڈاکٹر یاسین ہیں ایوب جتک ہیں صابر بلوچ ہیں عبد الرحیم ظفر ہیں یعنی بعض لسٹ کیا یہ کیسے قومی تحریک ہے 20 ہوئے کیسے شکلات کا یہ ٹوٹل کیسے شاید بلوچ عوام یعنی کہ 20 وڑے پلیٹ پارتوں کا کیسے شاید مینڈیٹ رستا حتی پتہ پارلیمنٹ ٹرسٹ گا اودام کیسے عوام مخلوق کو ووٹ دات گا کہ یہ سردار نبیت گا یعنی کروڑان صاحب نمائندہ سردار بقول پاکستان صاحب ابتاد بجان ابتاد 2 ابتاد 6 سردار یا 2 یا 6 بلے یہ عام پبلک کی شان تعداد کروڑان صاحب ہے بلوچ مخلوق ہے بلے یہ شانی نمائندہ کے شوشک کہ یہ سردار نے عام پبلک کے مرد میں غریب چوکے یہ شان کیسے بلوچ قومی تحریک کجام نسکی اور رسوائی بربادیہ بہت سر کو پاکستان کوٹا تو کا دور دا ڈاکٹر مالک کے کردار عبزی ڈاکٹر یاسین شہید وفات کو بچار گئے نا وغیرہ غلط ہے ڈاکٹر کیسے عبدالحی یا کیسے ہر چیز کے یہ لٹرن پیٹرن کے بتگاں کیا شام 20 تو کا پلیٹ فارما 20 صدر جور بتگاں قومی تحریک بلہم شان بلے حیثیتی بتا بلے یہ شخص ہیں درست تنا قومی تحریک آ رہا بور تو پاکستان پارلیمانی کوٹا دوڑ دات مرات تو کا مرچی ہمیں 20 پیداوار بتگاں شخص سیاست کنگا در 20 بتگاں عام پبلک مخبوشن تالو سردار یک کی نبتا درو اقدارات کا مرچی ایشن کنڈیشن کجام ای کہتے ہیں کجام معیار ہیں من تو کیسے ہمیں معیارہ بزیروں تعین بکنے کے کجام ایمانداری سرداری غداری ایک متوسط ایمانداری گوڑا منا کیسے ڈاکٹر مالک ہے حیثیت تعین بکا پا من کہ ڈاکٹر مالک کجا کیسے ایماندار ہیں یا یہ کیسے صابر بلوچ چنچو کیسے یہ متوسط نارا چچو مرد مکسن متوسط نارا جتا کو بلوچ مخلوق آرہا کیسے دوکھا داتا پارلیمنٹر شتو مخلوق نیوری شیطا یہ ہونا بکا پرچے ہی گا پہار ودا ذکر نہ کرے ایشانی ہم ذکر بکا ہوں دیوان تو کا حد جا گیا پیس بھی عام پبلک دیوان بھی غدار سردار بس نواب میر واجہ متبر ای غدار ماں دھمبو یار ای پاکستان میں گا پاکنے کے مارا ہے میں شگانا جنگی کہ بھئی بلوچے تباہی بربادی آزادی غریبی شدگی ذمہ دار سرداریں نواب سرداریں ای حوالہ گپ کے
تیام ہمیں نہ رہے ہیں کہ یہ بلوچ کیسے ہر چیز کے نواب ہیں، سردار ہیں، غدار ہیں. یہ ایک عجیب سنگ میں پاکستان یہ آزادی پسندان درمیان کیسے اما کیسے مشترکہ یا کہ فکری ہم آہنگی ہے اوشا نا تو ہم کیسے وہ پاکستان ہم فکری ہم آہنگی کرنا گئے نا یہ باب تک اپریشن پاکستان سجے بلوچ مسئلہ بلوچ تباہی بربادی ہے ذمہ داری سردار سر جن گئے من ہم من تو ہم جنگینی کیسے ذمہ داری سردار سر یہ چکر چونے کیسے شیطانی چکر ہے میں سرات کا میں درمیان آرگ بھی تھا کہ ہر کمزوری ہر چیز میں درمیانہ کیسے ہنستے ہیں یا بدنیتی وتی جند فقط ہوتی ہے ما ایجنڈا ایڈوانس کن خاطرہ کا الزام زاو بدات جنے سردار سرا کہ سردار غدار کدی در کام آئے یہ چکر اچھے ببخشے بلوچ قوم سرا رحم بکنے بلوچ قوم تقسیم مکنے بہر بانگ مکنے ایدہ کیسے اگر سردار غدار بیتا گوڑا غریب ہم غداری کیسے گیشترے دو قدم آنگا گیشتر شتا دینترا غداری گپ کے کہتے ہیں یہ چیزا یلا کنے قوم گپا کہے قوم کسے اتحاد کنے گپا بکنے قوم متحد کنے گپا کنے بکنے ہر کبوتی کسی کے ایسا کنٹریبیوشن ادا کن لوٹی آئیے بہت منک بھی منتوار. جی سنگت ڈاکٹر شما ہم اتگی بانو بھی شما ابرکنی پدا ڈاکٹر ابرکن. سلام دیوان می آواز هستی؟ ما صوتی ابر بیال کو من جستیت آواز هستی؟ جی منتوار شما من لوٹب چاریم براس به شام بلوچ همه دیم و یک دیگر گواری گلی پری گل شد یا همه ده این نزانان خیر من لوٹو یک پیسر چی که وتی کومنت افکن و ما یک گواندین چی اگه من اجازت هستی اکسپیرینس شیر کنی گوش ما و دیوانه تا خان سای بودا نی منی حیال اینکه وش ما خان بکنی شهر نی امید بی که یک روچی بی وقتی منندی و مردم هم ننده همی گپان بکنن تو ایوت وتی جواب بدن تی ایده یبراسی گو که اگر میں قرآن نیمگا جست کنے کے داوود سلیمان کے کسی آر پجان نیاری بلے اگر خان کلاتی گپ اپ کنے گراوان اما مزنینا نزانا ما همه در لوچه کومنتی بکنم شکی جنده اکسپیرینس ها منی هیال 2006 هست که خان نفکلات یحتت انگلند همه میتیگان برجا هست میتینگ ادا میتینگ اودا میتینگ پارلمنت آف یوکی خلاصه بعد جوانی چیز پجوانی پشاری دیما شد با یه میتینگی هستد لندن یونیورسیتی توکا که ما اودا هم بار زورتد و چی گوشن همه کیریس یعنی باز کیریس بویا که بزانی چی بویا گیم بلوچستانه این گرانگو واجه خان کلاتیا که ما هیچ امارن که ابراس گو ما واقعی هیچ نزانتا که داوود سلیمان که این خان افکلات که بودا خیر می کسور نبودا معمولت نبودا ای تحریک تا نو قدم زورتا تو خلاصه بگذاریم بکل گجران واجه اود داشت خبر کو بلوچستانو شماوتی مشکلات و ای واجه ما یک بند خدای جز کو نام نگیرید که ای که وشی خان افکلاتی ایشی تاج بلوچستان دوزتا ماف کنه ما یا برا کنی
إيش التجوز كتو بارچة تاج بلوچستان دوزتا مانگو بسم الله مانگو بلوچستان تاجی بوتا माफ कने मैं या बरा कने आवादा मानना जानता गुरामा हमा गुशी वाद मर्दम वरना है बाज न जान मज की बाज या मा मुखी या मा ज़ेनी गर्मी मांगो वाजा ताज बलूचिस्तान रास्त दोजते के मा हमी गप्पा को दीवाने था कि मरुची मवादियात कफीन मवा शर्मिंदा बाद गुशी मनते जवाब दें रंदा मनी आशनाई मनी यमी की पज्जा या वाजा खान कला तामुदा गुशी इशी मनी जाग अमीर अंगवत खान अफकलात इशी एक मजनीन किस्सा وما ये चीज़ा तरा गुशा बल मामिद जवाब महान अमी चीज़ा दें के वादी के मन वत वदी बुता बलूचिस्तान ताजा न दिस्ता गुरमन चुतो बलूचिस्तान ताजा दोज़ता ये जवाब मना दा ورانت شيء ميتينغا برامجكو منديست ومنيش دوغانتا سيغانتا سجين بلوچستاني اما خان اف کلات چی بوتا هستوری چی بوتا وتی واجه منا پوکوزاند که ما هی چیزا نزانی ای داستان گوست اختلاف اینگو آنگو خلاصه هستی هم داهی بشم خان کلات ایمنی یک گواندین एक्सपीरियंसी शमी जिंदे शमावत के गुशमा शहर को कि मवत न जानता भले मर्दुम छुतो जा हमा वादा कि इंबोल भी हमा वादा कि यक जा यक तरपो बका यक तरसर पद बका या हंचो वाजा खैर बियार बूता मा या हंचो इदगा मेली दरान व हंचो भले मुरुची आगा मायदा निश्ता गुशमा इदा हाबरो मना सोच बलूची अधा खैर ग्वाई कि मर्दुम जानता और न जानता باید اینکه وتی مجگا وتی احساس بلی دیما یات گیبرو دیما مروچی من نگوشم مهنگت زانی بلوچستان باوت نه مهنگ هیچی نزانی بله یک چیز دیگه ادمنی یابار لاست بله من یک چیز دیگری منی ذهن توکا یا اما منی اکسپیرینس یا اما سوچی که من ها بلکه من غلطم بلکه من maybe I'm right maybe I'm wrong بشمار دو نوع لیدرشپ هستی یک لیدرشپی که همه شما وقت گیتر زانش ما سجیم میں استادی یک که همه که محلوک همه کوم همه راجع قبول که یک لیدرشپی که آره دنیا قبول که in the worldwide دنیا منا نزا دنیا خیر بیاره نزا دنیا دکتر الله نظر نزا دنیا نزا که گیش قربانی داتا که کم قربانی داتا دنیا یا کهتین you اما چی گوشن look at your history ته history چاری که ای history که دستا بودا ته سردگار ته اما سرزمین چاری که آی مستر کستر که بودا چی من تا از یک قوم از یک راج بلوچی یا ملوچی اگر که ما برندی ما دنیای تا گوش بابا میں بلوچستانی میں سردگاریں کذبه بوده این دنیا که این دنیا من گوشین یو که امریکا و اما سوپر پاوری که این دنیا کلونایز کرده بوده میں ملکا جتا کرده سجین ملکانی که اینکلود بلوچستان هستوری شانی دستای زان که ایکس کین ایگرک کین زان که بلوچ کین شورش کین اگر تو یک رولی بوده که اگر خان افکالات زان نزانتا بون پیرو که زانتا ما یک جا یک دیوان تنشتد همی بوشم بلوچی دیوان ببخش اگر منی ابر باز بی من بگوشی ما ابر نکنی بلی یک چیزی که ما نی ذهن توکای ما لوٹون که دا منی کوم منی براس گوار نشتگه ما ای ابر افکنی اگر من غلطو من صحیح بکنم دنیای توکا ان چاری که کهی منی ابر همیشد ببخش که یک دیوان تمانشته
خبر میشد که ما خان کلاتا باید گویی مهر محبت بکنی، گویی دوستی بکنی، آرگوت هور بکنی، گویی منندی، گویی پاد بیاین که ما مدارکاتی. اما مدارک چی گوشن؟ شورش بلوچی یا بلوچ مدارک ما نزانی بانو امی دی پروف یعنی اما دی رسید یا من نزانی چی گوشنتی سرتیفیکیت یا اما چی که تا یک ملک یک لوگ و اونده ترا یک اما لوگه اما کاغذ اما چیز ترا گونه نه ای که تا باید پروف کنه که ای لوگ منیگه نه یا که ای ایشا گوشم مدارک اما گجری من نمیتی نزانی دکومنت آیا ترا دکومنتی هستی که تایدا گوشه که ای سرزمین منیگه، سردگار منیگه، لوگ منیگه، باغ منیگه گوره ای دکومنت تا باید بیاره دیما ایر کنه اگزاکتلی تا یک جای اگر روی یک کاری ودی کنه شده یک سیوی لوٹی سیوی تا باید بلکه که تا چی کاری زنه من ریسپشنیست شهر رو من نزانون دکتریون انجینیرون ای چیزی تا منا پروفیشنالا دقیقا ملکی که کذبه بوده دنیای دیما دنیا چی پوینت کن که تا بیار وتی همه دکومنت من پیش دار واجه بلوچ لیگ یا معناز بلوچ یا شورش گران من پروف بده من ترا از یک لیدری از یک ملکی یا که ترا کمک کن یا هرچی نه مروچی خان افکلا نه به حیث یک سمبولی اگه ها آئی دیگه چیزی تا دنیای تا سجین کینگ ها نزانون یک they want to be king they want to be rich they want to be anything they want اذا من گوشم که باندا اگر که یک دنیا بلوچی همه کسی که مارا جتا کرتا همه کسی که بلوچی میں ملک مارا کمک بکا چه منو تا بلوچی چه لیدر بلوچی چه ملوچی دنیا ایش را دیما یاری ای گپا زوری من ترا نزا ای چیا ای بلوچستان دکومنت ای دستا ہے بلوچستان اما بون پیرو رول کرتا گا یا هر چی که کرتا غیر شی که خیر میں بلوچی بله هنو ادا نگپ ایشین که منو ترا باندا اگه دنیا بلوچی بلوچستان کمکا منو ترا ها نزوری آیر دیما یاری دی چیا که دنیا بلوچستان اما دکومنت هستوری دنیا دستا ہے باندا آیر گوشی ایشی مستری بیاری دیما ما یارین دیما وادی که آیر یا او دا قومی تے ملک آزاد بیویتے قومی آئی وطا بلوچی دا ہر چی که کم پارلمنٹی کا پادشاہی کا آچی کا ایدا ملوچی میں جنگی چی که میں بلوچستان باید آزاد بیویتے اللہ تبراسا نے دا اشارہ اشکو کشتی که پرچا دیما نیاری دکومنتانا خانف کلات پرچا بازین زر لوٹی باید ما مچی بیاری ایر بکنی آنگو نه اگر بلوچ مروچی خانف کلات زرم دین که آمدار کنه دنیا دیما بیاری دیما تانکه سوپر پاور ملوٹن میں زر هم کمکی نکن ای چیزا وقت خان کلاتون زا مگر که آوان بلوچا که بلوچستان آزاد بی پول with price or without price آواده ترا کمک کن تی پوشتای و مروچی یک دیگه براسیم ببخش ما کومنتی لوچو بکنم بیال کو که منی حیالا که یاد براسمیت که خانف کلات رده ای مطلب منی حیالا من نزانم منی حیالا همین چیزی که ای مطلب ایشی که بلکه پولیتیکل چیه تو کا استرگل تا ای مثلا دیما نیتین بلکه همین منظور همیشیت که این چیزی تارا نمانه بله از یک بلوچ از یک خانف کلا دکومنت آف بلوچستانه نیابر کل یابری که من گو
He is the document of Balochistan. والدنيا document چاری. حالا ما این دوکومنت لوتین دسترو بکنی یا مکنی. منی حیالا من نزانون این منی ما سوچی همونی چیزی که دنیا من چاره گون که دیسته گون که و گنده گون که تا without document تا هیچ کاری کرده نکنه. هیچ کاری کرده نکنه منی حیالا. بلکه من غلطون من نتوار شمه من باز آور کن برای من دستا چست کنیم ببخشه من یک کومنت می ذهن تو کایت معاف کنی اگر من باز آور کو و ایده اگر من یک جای غلطی چیزی کو باز من نتوار بین که من کرکت کنه مایک فری من یک سنگت یہ بانو کی وتی جندے حیالو لے کے اور یک کی وتی نظر داری بالکل مارا یہاں بلوچ نیشنل لیگ نمگا کہ آبار کنگ لوٹی منی خیالا جی منتوار باز باز شورجان منی آواز آگے پرچا منی نیٹ ہے منی خلشی مسئلہ مرچی کے زن چونے بار بار ڈسکنیکٹ بوگم پیدا کتاور جی ما گوشدار گئے تو درا بانو کا بھی شر انداز ہے گپ کو شما سنگتاں درا پچار شورجان نو گپ مسئلہ ایشیں کہ پنچما بھی ششما بھی اس پیسانی سلسلہ شروع ہیں مسئلہ آنی آئیڈنٹیفیکیشن پرابلمز آئیڈنٹیفیکیشن ہر چونی سٹیپ پہ بھی ہر چونی چیزی بھی آئی تو کہے بھی کہ ماں ہوتی مسئلہ اور اس طرف سمجھا کہ میں مسئلہ چاہیے مچی میں تیری کے تو کا مسئلہ چاہیے خیر خان صاحب گپ کو مختلف سنگتانگو کہ ماں خان صاحب را بادشاہ نہ بادشاہ موجود کرنے لوٹ ایز اے سمبولک ہیڈ ہما کیا تاریخی حیثیت ہیں خان افکرات وقت خانت افکرات ایک وقت انسٹیٹیوشن ہی ہوتا مساریہ کو شازدہ نسل مرد شوتا گنگوڑا ایک انسٹیٹیوشن شازدہ نسل آچران دا انسٹیٹیوشن وقت دنیا تو کا وقت ایک لیگلیٹی داری آ رہا ایک سمبولک ہیڈ مطلب میں کماش نبا مستر ایزا بلے سنگتاں کمی دیگا اچھی کو مسئلے نے بل شر انداز ڈسکشن بنو مطلب اس کہ ماوتی مسئلہ نا آئیڈنٹیفائی کرتا دنیا تو کا ہر چونی منی خیال اسی کہ چیزی بھی آرگنائزیشن بھی مسئلے بھی کیا تو کا مردم ہوتی قومی مسئلہ میں آوان کس نے انیسر آئیڈنٹیفائی کن کیجی میں مسئلہ ایشم آئیڈنٹیفیکیشن رند کہ تو مسئلہ نا کس نے معلوم ہوتے دومی سٹیپ پیشن کہ تو پیراٹائز کرنا ہے کجا مسئلہ اولی اہمیت دم پیراٹائزیشن پروسیس اگر مرچی ما بچارن کہ میں قومی طریقے تو کا قربانی ہے ہر پڑا ہر کسی کی دے گئے ہر کجا پڑا دے گئے بالکل قابل قدر ہیں بلے کہ میں پیراٹی چین کہ آج تک کستے ہما انکلوسیونیس یا انکلوسیو اپروچ انکلوسیونیس ایک کستے ٹرمینالوجی انگلش ہے اس تو کا مردم باز کنفیوز میں بھی یہ کستے اجتماعیت طرح ہوشم انکلوسیو مطلب ٹوٹل آئیتے شامل بھی میں تو زیادہ اچھی نہیں ٹوٹل چون شامل کرنے گی کہ ہرک کی راہ کستے بالکل قابل قبول کریں گی کیا کی گونتی کستے نظریہ تعلق داری نو شورش جان ایک کستے بعض شررین تو سپیسی اکیڈمک کی مطلب مرچی اما اوڑ محسوس کرنے گا کہ ماما مشمگندہ ما یونیورسٹی سرکلانی تو کا نشتگن سٹڈیز سرکل بوتو ما زمانہ گئے میں کون چیئرمین میرمنانی ہمیں طریقہ لوٹی کہ ہمیں وڑا کستے مارا کستے مسئلہ ڈسکس کرنا لوٹوں نو سلوشنز چی ہیں مطلب پرابلم یہ بوتن کہ وہی مسئلہ یہ کہ ماں مرچی یک جائیت نہیں یک سوچی نہیں یک فکری نہیں ماں باہر و بانگم دنیا میں گپا گوشتار گنے اور قومارا ہم ماں امپریس کرنے گانا پبلک اوپینین نہیں پبلک اوپینین آ رہا ہم ماں طریقہ امپریس کرنے گانا کہ مرچی دنیا جدیدیں لوٹیں صحیح ہے نا ای پبلک ای چیزاں کی گندگاں کی علماء سیاست چی واسطہ کرنے گئے اے پبلک اوپینین بھی میں چی آنے فیور آ رہا ہوگا نے ما واتو باہر بانگ گوڑا میں سیاست ہے ریزلٹ آؤٹ پٹ چین نو ادا کہ ادا ما پرابلمز آنا کس نے آئیڈنٹیفائی کرتا کہ جی میں تو کا یونٹی نہیں میں تو کا اشتراکی عملیت نہیں میں تو کا یہ چیز نہ ای میں مسئلہ نو ای شنی سلوشن چی یہ کجام طریقہ سلوشن شنی حل بھی حل چو بھی ہو من خیال سے ہر چونے کہ پرابلم یہ بھی ہے سلوشن یا پرابلم آئیڈنٹیفیکیشن 5 Ws جرنلزم تو کا یا ہر فیلڈ تو کا 5 Ws 5 W آواز اہم دارم
5 W मतलब who, what, when, where, by who. मतलब چی کھے کان چی کان کجا کان چون کان ای تاکہ 5 W ایڈریس نبو تگن ارچونی مسئلے بھی آئی حل نبی نونگڑے 5 W کہتے ہیں کھے ایڈریس کرت کم آیا مرچی میں قومی تحریک تو کا یہ وڑیں چیزیں اما یک ہمیں سولوشن سر کسانی وتی حوالہ کس اختلاف بداری چیز ایک کسان ایک ماڈل پیش کرنے کرنگ لوٹیں یہ مطلب چیز آنا کہ تو مسئلہ ہی رہتا چونکہ بھئی یہ مسئلہ ہے کہ میں مسئلہ نا اتفاقی مسئلہ اشتراک عمل یا اعتماد فقدان یا کس طرح پرستی ارچیا کہ مرچی ما ایک پلیٹ فارمی سرانا یہ مسئلہ ما آئیڈینٹیفائی کو اسی پرپوز سولوشن واسطہ کجام اپروچ بھی دنیا سائنٹفک جدید اپروچ کجام 5 Ws of journalism they will apply everywhere in the world in every مطلب ہر چیز تو کا اپلائی ہو 5 Ws تو کہ who what when where ای کہ کن چیز کن کجا کم ای درا ہمارا اسائن کنگ لوٹم اچھا ای شی تو کا ما پرپوز ہمیں کنا کہ ای دوران تو کا کہ میں پارٹیانی چو اختلافات استان کسانی شون تو کہ بعض بلائیں اختلافات نام ادا باید یک تھرڈ پارٹی بھی مرچیا تھرڈ پارٹی چنی بھی کیا سوشل میڈیا ہمیں کہ ٹویٹر اسپیس ہیں ہمیشہ ذریعہ آ پارٹی مطلب تعلق کو یک بھی پارٹیاں چوما بھی یا بالکل نیوٹرل بھی میں جج ہے والا ہمیں باوتا یک دو ما اسپیس پکم درائنا انوائٹ پکم درائنا نہیں کستے سجیشنز ہم بزوری فیڈ بیک ہم کہ جی یہ مسئلہ ما کجام طریقہ حل کرت کنم ادا کی تھرڈ پارٹی بھی ادا میں وڑیں پولیٹیکل پارٹی کی ارچی نستگا سنگتاں ایشانی ذمہ داری بھی کی بیاں آپ کہتے ہیں ہمیں ڈیبیٹ تو کا ہمیں کہتے ہیں بحث تو کا سب حضوروں مجبور پکرے ہوتی لیڈر آ رہا کہ لیڈرشپ ہوں بے کہتے ہیں بھی یہ گپاں گوش بداری اور لیڈر کے ماں ایک کے مجبور یہ کہتے ہیں ڈسکشن شروع پکاں ما ای سٹیج سربن کہ ما لیڈرانا بھی مجبور پکرن کہ بیاں اس پیسا مند چی افچر اے میں کامیابی بھی گڑا ماوتی مسلانی حل نیمگا ما سائنسی انداز مرچی دنیا اگر کسیا گوش داشتا یا وشکتا نیکسٹ جنریشن سیکوینسنگ کسی جان یہ ٹرمینالوجی کسیا گوش داشتا نیکسٹ جنریشن سیکوینسنگ چی نیکسٹ جنریشن سیکوینس مطلب یہ دنیا انچے سٹیج ادھر رو گئے ماں ایز اے ڈاکٹر علی اکبر منا کہتے ایک چکر سکین کا یک مشین تا ماں کا منا سکین کا منی ٹوٹل جینز جینیٹکس کہ ما جینیٹکس منی استن جینز بنیادی منی جینیٹک صلاحیت اندر اخذ کا اچھی اخذیت رن منا آسان کن کہ تو ای کار واسطہ فٹ ترا دیما ای کار کنگی دنیا مرچی ملکی چیزا روگا کہ ما ہوتی مردمانی اما صلاحیت تانی مطابقہ ما انہا ٹریننگ بدیں کہ میں زر زوال مبوں سب ای طریق ای حدہ تک دنیا دیما روگا ہے کہ آ نیکسٹ جنریشن سیکوینسنگ نیم گا روگا ہے ما کہتے ہیں ہوتی تحریک آزادی ای قربانی کی ما وطنی مالک بوتگا ما مرچی یک جاگا ہوتی توارا چیز کرتے ہیں فلانا خان فلانا کسی سردار فلانا نواب ٹھیک درا مرچی خان صاحب زیبدار بھی کجا زیبدار بھی خان صاحب اگوں ایک جگہ بھی واجہ اربیر بھی خان صاحب اگوں ایک جگہ ڈاکٹر اللہ نظر بھی خان صاحب اگوں ایک جگہ کہتے ہیں بشیر زیب بھی خان صاحب اگوں کہتے ہیں یک جگہ دیگا آدگی ارچی کی سٹیک ہولڈر رستا ارچی کیا ہونی خواہش ہے یک ما گلدستہ ہی گڑا یک خوبصورت پلی گڑا گڑا کہتے ہیں ما سمجھ کامیابی نہیں گروں منی خیال سے یہ شی واسطہ مارا ایک بعض انتہائی اکیڈمک ڈسکشن کرنا لوٹی ای ذاتیات بازاری یک دومی اشتانستانا اچھا بعض ہٹ کر پرچہ ہمارا قوم میں جوڑ کرنے گی ہما قوم مرچی گن دنیا ہے تو کا کہتے مقابلہ کم ما ہوتی ایک ایجوکیشنل پروجیکٹ چونا شروع کرتا ہے ہائیلی پروفیشنل ہے ایڈوانس ایجوکیشن ہے ہر کچھ ہم سنگت ما ہمیں امید دارم کہ کم مبازہ اگر ماسٹرز ونتا یا بیچلرز ونتا سرپد بود کم چر ایڈوانس ایجوکیشن مرچی دنیا تو کا باز ایشن کہ ما تعلیم یافتہ مردوں کہیں تعلیم یافتہ تو ہمارا اسے کیا دنیا ہے سیولائزیشن ان پٹ بھی دوں مرچی ہما دورہ مرچی گوگل ایک کمپنی ہے دنیا اس طرح ہوتی کمپٹیشنز ہیں اوپن کم اروشن کیگل تو برو $1,00,000 بگر $2,00,000 $20,000 $25,000 $30,000 درا کمپٹیشن تی دیم آئیرم
نہ تو تعلیم یافتہ مردمی تو بائدیں اور مرچی دنیا کی ڈیجیٹل لٹریسی تو کا داخل ماں می سر پر میں پارٹی کسانے پارٹی میں اکیڈمک اپروچ یا گندی مر ہو گئے ماں می فیصلہ کرتا کہ ماں دیگیش نہ لوٹا نہ لیڈری نہ دیگے چیز ماں ہوتی کو مرا جدید تعلیم کرچی ماں سکتا دا پرچا انچے دورے آ گئے ماں ساری اگو کہ نیکسٹ جنریشن سیکوینسنگ ادرا چیز آئے گئے اگر کسی دیم ترا ڈیجیٹل لٹریسی علم نداری کہتے ای تعلیم یافتہ کنسیڈر نبی نو بعد شورش جان تو ایک وکیل بچار میں فیلڈ دیگری ماں یہ سمجھتا کہ ماں یار اگر یہ چیز ماں مدیں گڑا تھو ایز اے پولیٹیکل مینٹر آف بلوچ نیشن مطلب یہ چیز کہ ہمیں پلانا رواں پیش نہ کو کہ بعد ایز اے تھرڈ پارٹی ایک انچی اسپیسی بندات بھی کہ بنیاد ہمیں بھی کہ بھائی ماں مرچی میں مسئلہ ماں مسئلہ نہ چی کرتا میں ایک ہفتہ سالیں قربانی دے گئے میں ادھر جنین مار ہر چیز کس ماں درانڈی مرانڈی کسانی مسئلہ اجتماعی قبر ہر چیز میں سکتا نو ما دیما کجام طریقہ بروں آیا مانچو کسانی اڑو جنجالیں تو کا بس ہوتی وقتہ بربار پکنا ہوتی نوجوانی قربانی ہے ٹائم بعض اہمی چیزی تو ٹائم آرا زوال کو ٹائم ترا زوال کو ایکر رحم نہیں آباز بھی رحم ہے وہ زندگی درائنا نہیں مختصر ہیں او ماں میں سرپد ماں شورش جان شمے باز منتوار کی مرچی کسی بلائیں پلیٹ فارم دا میں وڑے نالائکی مردوں میرا موقع دا پرچا میں ایک استاد ہی ہوتا ابھی استاد ارٹی میں ہوتا ابھی نالائکی ہوتا ہی من ارٹی میں سوجی دا تھا یہ بات شرین سوجی ہوتا ہو آئی من ارٹی میں ہوتا کہ تو ہر ٹیم یک کسانی چیزی روان ہے مثال تو سیل لبا روان ہے خلیے بارا کیا ہمیں مائکروسکوپ تو کا گندے چھونا نہ گندے کسانی چیزیں تو ہوتی دیمک باز بلائیں دنیا جوڑتے یونیورس سے جوڑتے گڑا رہا تو سمجھے اور اگر تو پورا دنیا روان گئے گڑا دنیا رہا وتی دیما بالکل کسانی ٹین سے بال ہے وڑی نہیں جوڑتے ہوتی دیما رکھوں دیما ٹین سے بال ہی رہی گمی اپروچا کہتے تو گڑا سمجھے مرچی دنیا علم کما ہوتی تو کا اتفاقات نہ پرچا اتفاقات نیت صاف بیوم کہتے شر نیت یا کار بھی درا سیاسی سنگت ہوتی سیاسی ذمہ داری سرپد بیوم کہ میں سلام مرچی کجام ذمہ داری میں قوم کجام حالت تک اس زندگی واضح نہ گئے ماں پرچا کے اس قربانی دات گئے درانڈے در پر درم اگر ماں ذمہ داری سرپد منافی دنیا یک طاقت تھی مارا شکست دات نہ گم بل ای ذمہ داری سرپد گوں عملی عشرت تعاون دے عشرت چیکنک ادرا میش میں ذمہ داری ہے میش میں سیاسی ورکرانی بچار ماں اشنا مجبور پکنا یک تھرڈ پارٹی نیوٹرل پارٹی کی انچینی بیشارا نیوٹرل بے درا پارٹی نا روچ بروٹانی نو کس سیکھ رہا شوت نہ ملک ہے ملت مرچی سوشل میڈیا شر پلیٹ فارم سوشل میڈیا اس طرح بعض چیز ماں ایک میٹنگ کرت نہ ماوتی کہتے ہیں نیشنل کنسنس سے بارہ کہتے ہیں یہ چیزیں پریپیئر کرتے ہیں منی میں ذمہ داری اور شورش جان یہ ذمہ داری ماں شمع کو گانی سر داتا منتوار جی ڈاکٹر شما منا والا ذمہ داری کو پگندا تھا وانا زانا گما پورا بوت کا یا نہ کا ارے ماں کو مارا برحال ڈیجیٹل لٹریسی وانی نگ لوٹن سر دردی مار ہر روچ وانی نے شورش جان منی سرے تاکہ نیام درد نہ کم یلا نہ دینے یہ ذمہ داری کسان سنگتانگو ڈسکشن ادا ہودا برابر یار ہاں جی ڈاکٹر بنجامن میں کر رہا تھا پتہ درکت میں کر رہا سنگت غلام موجود ہیں سنگت عبید ہیں من چنائش کے ڈسکشن بات شتے خانے نے مگا سنگت سامی درکب تا ایک گپ پی جنگایت کے بلوچستان پرچائی میں یک دو ٹویٹ دستگا تا گوشگا کہ بلوچستان کلات اسٹیٹ تا محدود پر اندہ گوشگایت کے بلوچستان باید بعض ریاست تانی تا بحربان کنک بھی چونکہ عربانی خلیج تا بعض ملکاں او امی پیمی بازیں اپر کنگایت اما ٹائم کی آمدایت درکت مچونا اما اینی سر مگو مشموتی گپا دیما پہ بران جی سنگت غلام یا وید شما ما آبر اثر آبر کنر اٹھے ڈاکٹر شما باقی شما ہمیں ڈیجیٹل حوالہ ہے شما کب جنگے بعض پازیٹیو والی ایشیا کے شما دیما برگے جوانے ظاہر سرپدی لوٹی کو ہمارا منا ہوئے بارے جو معلومات سرپدی نہیں بولے جوانے عملی ہر یک کی ارچ کیپیسٹی کار کم پائدیں کیا ہوتی کار ہمارنگا دیما ببا
ارچی کیا محسوس کن سرپد بھی کے ضرورت تھے. جی تو سمی ہمیں کچھ گیا کہ بلوچستان ٹکور یا بار بار بھی عائشر پولیٹیکلی منظم شما سنگت معاملات چنچو سنجیدگی چار گئے. خیر آئی ہوتی ذاتی ایک رائے ہے شبہ من ذاتی رائے. جی سنگتا شما کسی آور کنگ لوٹی شی سرا یا بانک پریگل. جی شورجان منتوار منی گپ مقصد ہمیشہ کہ ما اگر ہوتی کو مارا جوڑ کنگ لوٹن شمے وڑی سنگت کے درانڈے آہتگاں میں وڑی سنگت کی ہوتی پروفیشن ہوتی زندگی ہوتی سیاد ہوتی مردم درا ہما یالا داتگاں درا وشیاں چما محروم نا ما ہوتی علم مارا بائدے نو ہوتی قوم واسطہ استعمال کن انچو کہ شرمچار اودا ہوتی ہونا ریچے گئے مائدہ ہوتی علم خاطرہ ہوتی حیدہ بریچم صحیح نا اور یہ حیدارہ ماں کہستے ہوتی قوم مارا بدیں ماں مرچی یہ چیز باز دیر میں یونیورسٹی دا منی چی بوتا ماں لائبریری منی جاگے بوتا مائدہ لن مننا نشتا ہوں ماں میں چیز محسوس کرتا کہ ماں ہوتی قوم مارا ماں مسنبالنے کے یہ جنگ تو کا یہ جنگ کہستے بندہ درا ہمیں میں سنگت زانتکاران کرتا نا نو قومارا سنبالک بھی مارا شمیں ذمہ داری تو ایز اے ملا طارق جمیلی وڑا ایز اے سیاسی کہستے ہیں تبلیغی ڈیلی آئے لوٹی میں علاقہ تو کا مدرسہ نا ہر روز طالبان دیم دیں میں لوگاں نان بھی ورم پتا کہستے ہیں میں سر حکمرانی یہ بھی سوچوں ماں کم از کم کہستے ہیں ایک چیز کرتا ماں ہوتی قومر سرپدی دیں چر میں لیڈر میں مرتوں ہوں میں خان بھی میں سردار بھی ہوں میں واجہ ڈاکٹر اللہ نظر بھی بشیر زیب بھی درا اب میں سر چمان درا قوم واسطہ قربانی دے گا آزادی نظریہ نا آدھی نا تو بل کیا پارلیمنٹ سیڈ نشتے کمی بیشی برز جالی یک دنیا کم و باز ڈسکشن ای میں خوبصورتی طریقے ای مبی ای غلام صاحب کہ میں تحریک اما ایک میٹھا ہے زہر نا کی طرح مٹھائی یہ دیں بولے زہر ایمان فائدہ نہیں نا یہ چیزیں نا ہمارا سمجھ گی منتوارا شورش جان دیگر سنگت بانک پری گولی جی دیگر نشتگم بارن اوشن یار ٹیما شورش والی پر وقت گپ کا نا جی بانک پریگل شما برکنی پدا سنگت غلام علی مگر السلام علیکم. وعلیکم السلام. وعلیکم سنبال پدات منگو شمیتا بطارق جمیل میں وڑی نا مشم مارا ہوں کرداری هست اشیا شما دنائے بعد مکنے کہ ہمیں مذہبی یعنی کردار سنے طارق جمیل سے ہٹ کے نا طارق جمیل سیڑا کنے ہمیں مذہبی مردمانی کردار اسی طرح بعد بی ہو شمہ ہمرا داری کو ہم بی شما نہیں گما ہوں گپ پتران بکنے ضرور نہیں کہ شما سیکولری مردمے پہ بائی پولر بھی کہ دائیں کیوں دائیں شما کے یقین قوم مردمے ہر کچھ میں گپا سرپت بودت کا آہنی گما بدش ما ہمرا بے منی خیال میں بلاہیں گے پی کہ وتی علاقہ تھا یہ چیزا محسوس کرنا مذہبی سیکولر درمیانہ شاں مردم تقسیم کتگاں اور اس پیسن تو کا گلاتے روز میں آئے گا منا دیر نہیں بلوچی پیسن تو کا پیدا گا منا 10-15 روز بھی نو ماہی چیز ایسا محسوس کرنا کہ دا مذہبی لفظ کا استعمال بھی وہی چیز مارا من جندہ سا اریٹیٹ کا کہ شما چیا مذہبی جو بتا دورا کنک لوٹے آہش میں واسطہ اگر مسئلہ ہی جاگے پیدا کتا ہما مسئلہ نشاندہی اب کنے کہ ادا شو یہ چیزاں شما میں واسطہ خراب کنے گائے برے مذہبی نیش میں خبریں تعدادیں موجود ہیں اگر اشان شما چو دور کنے شما فیملی ود موتا نٹہاں پیٹی چوک ود موتا گپ نہ مذہبی سیکولر بحثام بادے شما کدی ڈولا بھی برے ہاتھ تھوڑا شما گد بورت کنے ما اشتا زیادہ رول پلے کو تو نہ کنے کہ ما وات کم کی فنڈامنٹلسٹ یانو دیکھ کس نے مردنیا ما ایک کس نے کار کو تو نہ کنے وش میں تو کہا کہ کت کا یہ گے پا بادش ما کم بھی کنے بعد منتوار
جی بانوک باز منتور شورش جان منی خلشی کی بانوک برا ما یک جواب دیم بانوک کمی مذہب بارا گپارا باز سیریس زورتا بچر مذہب ایک الگ ہی چیز ہے مذہب آرا تو قوم سرا فوکیت دات نکن ہے آروچی تو گپ کو ماں ترامی جست کو کہ تو مذہبی تنظیم تعلق دار ہے قرآن شریف تا لفظ قوم ذکر چکا چکر آتا تو منا جواب نہ تھا بولے مان پرچہ میں اچھا جا گیا ونت وت ما وت ونتا قرآن مجید تفسیر منی استادی بوتا ہما ٹیما کہ اسکولا کمو قرآن مجید ونتا گنا منا منی استاد مارا جس کرتا منا استاد مولانا عبدالکلام آزاد تفسیر تو وان ما مولانا عبدالکلام آزاد تفسیر واسطہ چکا جاگا تھکم پاکستان منا آخر گیا کراچی اردو بازارا یک دکانیا بمشکل دو جلد رستم پدا سیمی جلدارا من پدا باز مصیبت رنگ باز دیر رندگی چر اسلام مذہب کسرا منع نکن کے تو قوم پرستی مقام باقی ای پاکستان سیٹ اپ تو کا ای جنوبی ایشیا پورا خطہ ہے جنوبی ایشیا صرف پاکستان میں پورا جنوبی ایشیا ساؤتھ ایشیا ریجن تو کا اگر تو مذہبی سیاست وتی قومی سیاست سر ہے مائک پچھے سے جی ڈاکٹر گپ جا جی منی کا پائے گا آو تی گپ پیدا کر دے سنگت مائک پچھا جی شما جی ورکھیں جی انہا منگو یہ ساؤتھ ایشیا خطہ تو کا اگر یہ مذہبی کس نے سیاست تھا تو اسے کہ من قومی سیاست طرح فوکیت بھی دیں گوڑا ادا مذہب کستے دنیا مفکرانی اگر ما چیزاں پچارم او دنیا مرچین دنیا کنڈیشن پچارم کہ آ ملک مذہبیاں آوانی زندگی چونے اور آ مذہب ملک کستے سیکولرم اور مذہبانہ کستے صرف چرچ و مسیطہ تک بند کرتا اشتا آوانی کستے زندگی چونے آوانی ہیلتھ سسٹم چونے آوانی زندگی معاشیت چونے گوڑا مذہب قوم پرستی حوالہ ترقی حوالہ قومانی ترقی حوالہ مذہب کستے ایک افیم کردار ادا کن چونکہ افیم نے تریاک قومنا پیرلائز کن ہما اوڑا پیرلائز کن مرچی دورتو کا اگر ما جدیدیں دنیا تو کا زندگ ہاں مذہب بارا میں ایز اے پرائیویٹ پرسنل چیز پرائیویٹ پرسنل چیز ہے مطلب یہ چھی انتہائی پرائیویٹ چیز مطلب یک مرد یک جنین چی تعلق ہے کمرے تو کا ہی پرائیویٹ چیز آرا مرا کار نہیں مذہب ہنچین چیزی مذہب آرا سیاست تو نظام ایڈمنسٹریشن و نظام ریاست سرا مسلط کنک منی خلشی کہ ما وقت اتی قوم میں کستے ترقی اتی قوم میں کستے ہما جدیدیت ہے وط قاتلا وط آئی ذمہ دارا ما ہمیں سرپد منی علم منی زانت ہمیں سرپد بھی مذہب انتہائی وتی ایک پرسنل ان چیزی آ مذہب آرا کستے ما کسی ہر کجام پریکٹسا فیور کم پکم ما ہمیں چیزیں چیکنا میں کرا مسجد بھی بوں میں کرا چرچ بھی بوں میں کرا ذکر خانہ بھی بوں ما کس سرا پابند مکنا ہاں نبی صلی اللہ علیہ وسلم کے اسلام پہلا انتا آئی زبردستی اما لوگا کیا آئی سرا کسا کچرا بھی دور دا تھا ہما مرد کی بیمار بوتا ہما جنین کیا ارٹھی ما نماز آشتا ہر لوگ ہمیں لوگا چیزی سرا کچرا دور دیکھ بوتا یک درو چواج کر نماز آشتا چارتا کچرا نہیں چیرین جستے کریں بارے چون زندگی مرتا منی سرا کچرا پرچا دور دے گا نہیں بلا توتی اخلاق آج توتی کردار آج توتی عمل آج دومی انسان را ہمیں متاثر پکن کیا تھی مذہب نیم گا بے نا یہ اسٹیٹ انفورسڈ یا پولیٹکس چیز ہی نہیں یہ انگریزا وقتی مفاد خاطر پاکستان دا جوڑ کو یہ پاکستانی ملا نا یہ لندن دا سیڈ جنگلی پاکستان وقتی عالم یا لکھتا تو کی آرٹیکل تو کئی منی گا اپنا میں آرٹیکل روان تھی اسی کے اس کے بعد بھی بنگلہ دیش سسٹم ہوا پھر اس کے بعد ہم لوگوں کو ادھر بلایا گیا ادھر لندن میں ایک جگہ ہے جنگلوں میں ہم لوگ گئے جنگلوں کے بعد جو ہے نا ایک بہت بڑا ایریا تھا ادھر سارے عربی لوگ تھے داڑھی ماڑی انہوں نے جو ہے نا ہمیں سکھایا کہ بھئی یہ نیا ملک بنا رہے ہیں ادھر تو انہوں نے اس طرح یہ جامعہ مسجدان یرچی کی ملا بوتگم پاکستان کی شان جوڑ کرتا ادھر ہے نا لندن اچھا ہم ٹریننگ داتا دیم داتا یہ منی گپنا کتابی گپن کتابیں تو کل لکھتے مطلب وشگاؤں نے صحیح نا ما اگر چیزیں نہ ونتا ماوتی قومر سرپدی مدیں بڑا ما کجام جائے لگتا تو کئی ملا نہ وتی شان
ما وتی دا امریکا گو یک جنین یا ملتو قسم خدا کی من یک حیران شو من حیران بوتی چی گوشگان گپ چی کنگان منگو شی ملتو تی انٹروڈکشن رکو منگو ما مشکل کیش تعلق داری ایشوا منافسی تو مشک مولوی اشرف فازان ہے منگو یہ میں مولوی دین محمدی چکیں مدرسہ ہمارا وان تھا میں چکیں کسان نہیں چون نزان واٹ از یور انٹرسٹ ود دس گائے تی انٹرسٹ چین گو میشی گو بارے پتا آخری منا معلوم بھی وقت گوشی کہ ما علاقہ ایک ریلیجیس کہتے ہیں ریجن تو کو تبدیل کنگ لوٹوں وتی مفاد خاطر وتی مفاد چاہ رہا کہ مارا ادا تھا کہ انچو افغانستان آ رہا مطلب افغانستان ہما ملک بوتا اسی افغانستان اگر میزو کا سرا شورش جان پابندی مبوتے مرچی ہالی ووڈ بالی ووڈ میوزک کہتے ہیں افغان میوزک دے میچ نہ آتا چون دا طالبان ہندستا ایران را چون تباہ کو یہ مارا شمرہ کلی ادا مارا شمرہ تھا کہ کہتے ہیں ما اجتماعیت انکلوسیونیس ای چیز مذہب اسرا مارا ری پی نہیں میں گوارزی آتے ہیں منی پیس بوتا فلانا مذہبہ منو بابا کماشانی دیگا ہو سکتا ہے مجبوری بوتا گا وقت تبدیل با حالات تبدیل با آپ صاف ہیں آپ نے آپ زمزمہ تو بوتلی تو کو ارکار ابھی مسوریں ماہرن ہم آپ زمزم رو خراب بھی سٹیگننٹ چیزاں نہ بوگی نے تبدیل بوگی مرچی تی قوم لوٹ چیں مرچی منی لوٹتے ہیں تی آو کے تی زاگانی لوٹ چیں تو نہ لوٹے تی زاگ کہتے ہیں ایک آزاد ملکی تو کا ایک آزاد وتی وط مالک بیما وتی کہتے ہیں وتی فیصلہ کنگے وتی کار کنگے مرچی صحت نے ماکشن صحت چی صحت مطلب ہی نہیں کہ انسان نہ بیماری میں بھی نا اگر تو صحت تھا وانگ لوٹے صحت مطلب یہ انسان تو کا امک کا صلاحیت بھی ہر چی کنگ لوٹی آپ پہ کیوں بڑا صحت مند انسان نہ یہ نہیں صرف بیماری بھی ای درا چیزاں ما گندگے دنیا جدید تا گڑا باید ما ای کم از کم ای ہمیں ریاستی سیاست کے مرچی مارا اسلام نام اسرا ریپی منگو بلوچستان تو کا اولی مردم منی خلشی شورجن تو ونتا ڈاکٹر عنایت اللہ کتابہ دا پرابلمز آف گریٹر بلوچستان آ رہا ہمیں چیو تو کا گوار تعلق ہم علاقہ میں قرآن انگریزاں شروع چون کرتا وتی یک کہتے پیرین کماشے سورے مرد میرا ریشی دارن داشتش ملا جوڑ کرتا ہم دا دیمش دادا کہ تو برو بلوچانی نفسیات افچار اور اودا کہتے ہیں تو ایک سایہ دے جوڑ بو ملا بو دم پکن تعویز بدے پرچا میں مخلوق کر رہا شنزان تا نفسیاتی نام منی دلاشتا بلکہ شورش پتا بگوشی تھے پرچا نام ایزان شورش ای مردہ تامدہ ای بھئی تعویز معاویز ملا ای میں مخلوق چوستا چونی ملا ایشی نورانی چونی نورانی چہرے سور سور بھی انار وڑا ہیں انگریز چہرہ چونا سور سور ریشی داشتا پتا گندہ تر سور سور بھی مطلب ایشی پورا بعض وقتا تک استعمال مخلوق کرا ریپین تھا او پتا میں درا سائیکالوجی میں درا نفسیات میں درا چیز انگریز ای وڑن ٹھگی ٹوری میں سرا کرتکم پتا پاکستان وڑے ملکی میں سرا مسلط کی پاکستان ملا اولی ملا درا چ لندن ٹرینڈ بوتے گاؤ شنا بل باقاعدہ گشک بوتا کہ ادھر شمرا کہتے اسلامی انتہا پسندی سعودی عرب ہمیں منی خلشی ہمیں کنگ قاسمہ شورش جانم بیانہ وہاں اخبار مخبار اپڈیٹ اسی وقت گو کہ کہتے ہیں وابیزم تو کا کہتے ہیں ہمیں چیہا مسلح جدوجہد انتہا پسندی اسلامی شی وابیزم ہم نے امریکہ اور برطانیہ کی فرمائش پہ شروع کیا انو سعودی عرب ہوتی تو کہت بار مار کلب بلب خدا لوگ یہ مدہ سیڈا بار ہیں گوڑا اے ٹھیک ہے معذورتا اسلام ہے میں نتوار ہوں باز گپ کو کسی دلا گرام گوشتا ہوں بخشش لوٹ सुरेश अगर तो इजाजत दे सवाल हस्ते बना वो جی سنگت سیم شما برکنگے بلے سنگت باز ہیں اگر شما مکودے پرچہ سنگت مومن اتا دیرن دست چستے شما آسنگت موجود ہیں پتہ بڑا شما رنترہ گا سوال ارکنے जवान جی سنگت مومن شما ہوتی ہے برکنے پتہ سنگت کیوی بکٹی نے مگر ہیں کہ دیریں اتا نشتا جی سنگت مومن السلام علیکم ورحمت الله وبرکاتہ ډیره بخښنه غواړم زه پښتو کې خبرې کوم زه په دې ډیر متاسف یم چې زما ولې بلوچي زده نه ده خو آینده کې به انشاءالله کوشش وکم
چې بلوڅي ژبه زده کم. خوږه ژبه ده، په ما ډېره ګرانه ده او دا قوم مم ډېر خوښ ده. عزت، قدرمن، درانده په هر نګاه نه چې ده دوی زما په زړه کې ډېر خاص ځای لري. په همدې خاطر زه سپیس ته راځم. زه مختصرې خبرې دا کړم. بلوڅان زمونږ ورونه دي، زمونږ هډ وزر ده، زمونږ عیسه ده او دوی چې کومه مبارزه کوي هغه چې ده هغه غیر دیني نه ده، هغه د دوی حق ده او دوی باید خاص شناخت ولري په نړۍ کې، په ټوله دنیا کې باید یو خاص شناخت ولري د قرآن د آیت په استناد باندې چې شعوبا و قبائل، شعوبا و قبائل چې دا خلک چې دي دا ما په شعوب او قبایل باندې پیدا کړي دي. دې کې د نشنالیزم خبره نشته ده. که زه پښتون یم، زه خدای پښتون پیدا کړم، زما شناخت چې دا هغه چاته څه تاوان رسوي؟ ولې ما سره خلک مخالفت کوي چې ته خدای پښتون پیدا کړی؟ د خدای نه پوښتنه وکړه، خدای ته ورشه ورته ووایه چې تا ولې پښتون پیدا کړی؟ خدای پاک ته همدا آیت بیرته راوړي، درته وایي چې شعوب و قبایل، ما په شعوب و قبایلو باندې دا خلک پیدا کړي. همداسې که یو بلوڅ روري، بلوڅ چې راپورته شي هغه وایي چې زه بلوڅ یم، زه قدرمن یم، زما ژبه بلوڅي ده، دا قدرمنه ده، د دې احترام وکئ. ولې دې ته خلک د نشنالیزم رنګ ورکوي؟ نه، قطعا نه، باید دا کار څوک ونه که. دا د دوی حق ده، دا د خدای پاک مخلوق ده. خدای پاک دا بلوڅان پیدا کړي، زمونږ ورونه دي، زمونږ هډ وزر ده، زمونږ وینه ده، زمونږ رګ روان ده. نو ځینې خلک دلته لږ مغالطه کې پرېوځي. خدای دا وکړه چې زما په خبره باندې خلک پوه شي. متاسفانه مشکل په کوم ځای کې ده؟ مشکل په دې کې ده چې د افغانستان خلک چې دي هغوی پخوا د دې بلوڅانو کلک ملاتړ کو، کلک حمله یې تړله لکه د ورونو په شان باندې. تاسې تاریخ ته وګورئ، د ظاهرشاه په وخت کې، د ترکي په وخت کې، د داود خان، حتی د ډاکټر نجیب تر وخت پورې موږ په افغانستان کې یوه ملي ورځ لرو، دا د بلوڅو ورځ، بلوڅو پښتنو ورځ. بلوڅان به هلته راتله، اتڼونه به یې کول، هغلته به جشنونو ته راتله او دو موږ ته خاص ځای لروده. متاسفانه کله چې طالبان دلته راغلي، هغه بلوڅ ننګیالي چې هغو د خپل حق دپاره جنګېده، موږ په افغانستان کې دوی دپاره ځای ورکو. هغه د ډاکټر غني په حکومت کې محفوظ و، د کرزي په حکومت کې محفوظ و، هېڅ چا ورسره کار نشو لرلی. په وزیر اکبر خان کې د کابل زړه ده، وزیر اکبر خان کې دوی ته موږ کورونه ورکړي وو، خو طالبان چې راغله یو بلوڅ د وزیر اکبر خان د کورونه راپورته کېده، وژل کېده او ډېر بلوڅان هلته ووژل شو. چې په دې باندې دا ډېر د تاسف ځای ده، په دې باندې زه خجالت وباسم د یو پښتون په صفت باندې چې دغه کار باید نه وای شوی، خو زموږ د توان نه وتلې خبره ده، ځکه موږ د دوی حفاظت ونه شو کړی. که نه زموږ خپله ستراتیژي، داخلي ستراتیژي دا وه چې بلوڅان په هر ځای کې چې دي، که په نیمروز کې اوسېږي، که خواته ایران کې اوسېږي، که دې خواته د اوسني پاکستان کې اوسېږي، دا زموږ ورونه دي او د دوی حفاظت چې ده په هر رقم باندې په یو پښتون باندې لازم ده او 100% په لازم ده چې د دوی حفاظت وکړه او د دوی مالی هر رقم ته ملاتړ وکړه. خو متاسفانه موږ په خپله داسې یو منجنیق، داسې یو غلطو حالاتو کې ګیر شو چې ستاسې مرسته چې دغه نیمګړې پاتې شوه. په دې موږ د تاسو نه ډېره بخښنه غواړو، خو مطمئن اوسئ، ډېر مطمئن، ډېر ډاډمن اوسئ او په موږ باندې باور ولرئ. انشاءالله تعالی مالی، نظامی، سیاسي هره مرسته چې زموږ په توان پوره وي، زه به خپلو زامنو، نوسو، کړوسو ټولو ته به دا وصیت او نصیحت وکړم. بلوڅ هم چې چېرته لیده، مالی،
ځاني هر رقم ته قرباني چې په وس کېده دا ورسره وکړئ. نو تاسې نه زما هیله دا ده، خدای دا وکړه چې تاسې په پښتو ژبه پوهیږئ، تاسې نه زما هیله دا ده چې زما په خبرو پوه شوي اوسئ او ځان بې کسه مه حس کوئ. دلته یو عظیم ملت پښتانه دا ستاسې شاته ولاړ دي، د سیاسي غرض په بنیاد نه. که سیاسي غرض په دې معنا ده چې یاره بس موږ لوی افغانستان غواړو، دا بلوچان د موږ سره یو ځای شي او بس دا یو لوی وطن بشي، نه، په دې حساب باندې نه. ځان ته خپل وطن جوړ کړئ. یاره د افغانستان نیمه برخه مو واخلئ، نیمروز هره منطقه چې واخلئ، د ایران نه مو واخلئ، د بل ځای نه مو واخلئ، ځان ته خپل مملکت جوړ کړئ، خپل شناخت پیدا کړئ. موږ تاسو سره زه خپله شخصا مالی نظامی هر رقم کومک چې زما په وس پورې زه در سره کوم، اگر که زما په تاوان هم ده چې زما د وطن نه یو برخه بیلیږي، خو زه دې ته غاړه ږدم د انسانیت په بنیاد، د شعوب او قبایل په بنیاد، د هر څه په بنیاد باندې. د خبرو خلاصه مه دا ده چې کلکه ملاتړ یو. خدای دا وکړي چې زما په خبرو پوه شوي یاست. ډېره مننه. کور مو ودان. وروره ډېر مننه، ډېر ښه خبره کړې دی، ډېر ښه خبره کړې دی. بلوچان پښتون یو یک تاریخي رشته دی. دا تاریخي رشته د پنجابي په 1947-48 کیسه باندې دا نه ختمیږي انشاءالله. زموږ ستا تعاون دا یو تاریخي تعاون دی جاری سي. دا یو لار دی د کمیونیکیشن د ټویټر سپیس. انشاءالله دغه سره ما تاسو سره ګډ سو، تاسو سره ګډ کوم سره هر روز به ډسکشن کوو، هر روز کم لار شاید زموږ ازادي دپاره کم لار باندې موږ ځو، کم لار باندې افغانان کم سطح باندې زموږ مدد کوي. دا اگر دا یو کمیونیکیشن یو ډسکشن بعد هم دا اگر د شیان ډیټیل باندې په تفصیلی باندې یو د سره خبر کوو انشاءالله. زموږ ستا ټارګټ یو دی، زموږ یو تاریخي رشته لرو. دا پنجابي هر شی کوشش کوي دا نه ماتیږي انشاءالله. دا یو تاریخي رشته بس دا یو دی کې یو شی دی د ریسپانسیبلیټي، نیشنل ریسپانسیبلیټي هغه ته پوهیږي، هغه ځای پوهیږي انشاءالله به دغه ریجن کې ماته شکست نه ورکوي. مننه ډېر ورور. زما پښتو ډېر ښه نه دی، بخښنه غواړم. जी डॉक्टर आज का आवाज करना गया पर ठीक शिकायत पता मगड़ा ये संगत नहीं वगैरह ठीक शिकायत बलूची हमारा कम शिकायत कीजिए शुमा बलूच कौम وما पश्तून में शुमा किस्तें एक तारीखी रिश्ते है मा शुमा एक जगह ये पंजाबी ये किस्तें 1947 वाला किस्सा ما اما के हकीकी पश्तून अमा के अफगान सरजमीन मालिका अमा किस्तें सियासी ताल्लुकदार हमारा न पंजाबी ISI चीज़ ताल्लुक किया ما हर लेवला शुमा मदद को मक्का का नाम बलूचानी वो हर टीमा किस्ते में टीमा गवर्नमेंट बूता नु तालिबान हमारा गलेन था हमा गवर्नमेंट के दौरान हम गुशी की मा हर टीमा हमें गप कुर्ता के बलूचानी तहफ़ुज़ में कौमी जिम्मेदारी ईशानी तहफ़ुज़ अंशुन की पसंद मा वती मुल्क तुका ईशाना वती लोग और हिफाजत बिदें ओ मा हमें माजरत लूटन की उशी की मा आवड़े उदासीती नदारम भले देम तेरा हर चुन चीज़ें भी शुमावती अफगानिस्तान रहा होती समझ दोमी लोग समझे फास्ता वास्ता हम पता पश्तो कम वाज होती टूटा फूटा पश्तो मारा कैसा कहने मामेगो कि माँ तीबाज मिन्नत वारम तो कम से कम स्पेस आता गए वो ये वाली चीज़ ये वाले मसला किस्ते में कम्युनिकेशन ज़रिया एक दुनिया राबता ज़रिया शुमे दर्द शुमे तकलीफ शुमे दुख में यक्के ये रीजन तो का ये खित्ता तो का असली कौम असली तारीखी को माशुमा अगर माशुमा एक जगह न बं गुड़ाई हमें 2 नंबर मर्दम खाए ना हमारा शुमारा साइड कनम गुड़ा ये चीज़ ना माइसा सरपदी को टोटल मकसद है हमेशा में नतवारन शुरजन जी जॉन डॉक्टर अच्छा ऐसे के मर्ची जी ما हम अच्छे बयान दिस्तगत से तो पता कहाँ ये संगत नहीं होगा मुख्तसर दौर में सारी तकरीबन कोई शश माश्त मा सारी तर TTP एक बयान दाता कि मना एक
बलोच ग्रुप आजादी पसंद गुमा बैत कुर्ता जी पदायक बयान दातगी को गुमा बैत कुर्ता ए गप्पा मा हमें गुशक लूटा के पश्तूनी गप्पा बेजा या अफगान ए गप्पा पठान सरपत भी कि बलोच हमा अफगान अमरा है कि अफगान मतलब वती एक आज़ाद रियासत थे आज़ाद मुल्क की ईसाई तुम पे टीटीपी तालिबान अरा बलोच टोला सपोर्ट नका ए ओड़े मन गढ़ते ये बयान जी दएगा जी हमें बयान अत्तगत और ये चीजें बाबत दायर चांद बिन भी कि कहें के बलूच प्योर नेशनलिज्म मसख करने की कोशिश करने गए और बाकी जाहिर है कि मैं सपोर्ट वो अफगान कौम आए अफगान मिल्लत है जी संगतना पता काया मैं करा के भी बुकटी हम निश्ता जी संगत के भी बुकटी शुमा बरकनी पता रहा संगत समिये ने मगा संगत से मोटी सवाल है का पता समिये जी अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम जी संगत के भी अगर जी संगत माशाल्लाह दोएं बाज गब्बी सुन दूसरा घंटा या बाजें गब्बी सुना हमें तो कहे गब्बी तक के फला सरदार किसने खे भी मुल्क का खे जुजिए ब्रेता मर हमें तो सोचिए कि मां मुल्क का आजाद थंगा कनो जबरे मां हमें तो का सोचे तो मां जबरे हमें तो का सोचूं कि मां मुल्क का बादशाह खे भी खाना फलात भी या पिलाना भी या सीधा भी बाजें गप भी गां हमें तो का बेहतर हमसे कि अबरे मां हमें तो का सोचा कनो कुल्ले बलोच में के सिन डेरा बुक्टी के सिन इलाका से मेरा मर्दमा कुर्बानी रसगा बर्तो मरी कबीला कुर्बानी रसगा हमें तो नवी मांगा के भी बुक्टी कबीला या कोई की मना मदन मना ता मरी कबीला की मन के नया तो हमें ये बात बा ते अबरे मां हमें तो का सोचूं कि संग आज़ादी संगा गिरनी पंजाबी ऐसा या ईरान ऐसा या कि कोई हमनी ऐसी मसला उम्मीद भी गई हमें ठोकन विचा शगा हमें नयस्ता मैं कौन था परे माँ हमें ये ठोका बागी नयसन हम वजाए माँ ये ठोका समझेगा ना बट तो माँ शायद हमें बलूची किसने पोह दे नवा हमें वजाए दे ये मसला से हमें बाल पो बिसरा यबरे माँ हमें सोच करना चाहिए कि माँ मुल्क आज़ाद तंगा कनो माँ हमें शौक सोचा पेशा माँ दो मी सोचा रहा हमें वजाए तुम्हारे कामयाबी नहीं है मिन्नत वादा जी बुकटी साहब तई बाज बाज मन्ना तोरा बाज शर्न टोकी तो कुर्ता कि मैं कामयाबी छी वजह भी ये गाने मर्ची मैं कामयाबी ई वजह भी ये गाने कि माँ मर्ची इत्याद ना इत्तेफाक ना ई इत्तेफाक इत्याद माँ परचा ने कि ई शी वजूहात छी माँ हमेशा सिरा टोका कना गाऊं कि मैं मसला या कौमी मसला उड़ा माँ ई कौमी मसला सरा परचा कैसे यखंद भी ये गाना था कि माँ यखंद नबी तगा माँ कैसे मोती ई कौमी इज्तिमाई मसला माँ गित कुत न खनूं उना ई बाबता अल्लमी लाजमी कि माँ कैसे हमें टोका फिकना कि माँ खुजाम राह बीबी खुजाम कैसे अंध बीबी माँ खुजाम तरीका यक दस्त उपचर यक दस्त तूका मुश्त तूका लंकु का ई लंकु यक जगह बंगड़ा मुश्ती जुड़ भी था कि माँ लंकु गाना यक जगह जुड़ न कुता मुश्ती माँ जुड़ न बुता गुड़ा माँ उतर चूं उतर ताकते मनान कुर्त कना तो हमी बाबता माउशन कि मैं दुरा सरदारी भी चाहे कैसे बरामदा बुकटी भी खान कलात भी वाजा एरबार भी डॉक्टर ला नजर भी बशीर जेब भी आदि दुरा संगत भी बम ई दुरा कैसे मारा यक गुलदस्ते ही तुका यक गुलदानी तुका यक फूलदान यक कमी गिंदे हम फुलना यक जगह न करना हमें तुका मान करना गिया ईशी वास्ता हमारा ठोक करना गिया हमारा अबर करना गिया ताकि मैं ठोक दी मावरो मैं लीडर आना कैसे हैं शनी सरगता मजगता पुप्तरी बाबा बगैर कैसे इत्यादा बगैर ना तिपाकिया माँ कैसे इच कुर्त न करना वो मांचो जवाल में मिन्नतवर जी बिल्कुल जी हमें अबरे
ما رaya sangat same shumara wala justi esta pada ma sangat sambiye kir raya shia shuma bari kanag lute. सलाम दीवान जी मैं डॉक्टर साहब हमें सवाल है कि डॉक्टर दीना कुजा चाह रहे सऊदिया चाह रहे या डॉक्टर दीना कुजा शुहास करने या तारिक जमील शुहास करने या रिश्तेदार मची रिश्तेदारों मतलब सरदार सिक्के आवी रिश्तेदारी माया मुल्ला कुछ न कने और या तारिक जमील माहम न मनना ये गाप ये तरह चीज मामिल चीज बिजाना डॉक्टर साहब कि दीना तो कुजा शुहास करने तो मची दीना कुरान शरीफ चाह रहे अल्लाह चाह रहे या नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम चाह रहे या इन तो इंतहाई प्राइवेट चीजें हंचुकते होती जनीन आचार लोगों तो Subject हमारे की दीना dine बिचारो gapne na Doctor diwa sangota Doctor diwa bel sangat diwa ti abara pura ka pada gura shuma jawab bedai. जी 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 मैंने तो हमको बल्कि पूरा करता मनी स्पीकर बंद हो बल्कि na sangat gap tale wad jari hai. जी संगत समी shuma hoti gappa jari kane. मसले बरात है बिल्ली और मोक्शन ये दीना तो बड़े कुछ चाह रहे डॉक्टर साहब और मनियाला तो पता ही गपजा और पता तो आखिरी है गपजा कि टेका माँ जुड़ते और मोक्शा जी माँ पदा उषा अवलिया माँ बलूच पदा मुसलमान ये टेका जुड़ते के इतना जीरगियां जरूरत रहोगियां इमारा शुमारा जीरगियां और पता शुमारा गन्नी गपजा कमु के पैसे गपतगा इत्तेफाक ये नहीं मोस्ट पंचक दरो यक पे एक गुड़ा हमें वादा यकबा केदा कि ग्वार या बरात हम दीने अबर का गुड़ा आया तरीके भी गप्पा दीना बिचे तरह ये दीने वाला दीने गुना अच्छी जो बंदों के तरह होती गुना जीरगिया भर गया अमली तौर पर भी कली टोका में भी या अगली गप्पा में भी और मामी सवाल पता को लुटा को डॉक्टर जो उसका ना कि दीना कुजा श्वास करने तो तारिक जमील तो श्वास करने के या अमा नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम में श्वास करेंगे तो हदीस है को क्या इस तरह कचरा रेचक भी था पदा रहा जने बारे जो उसका और ये दीन अमा दीन है कि अगर तू सेंगे चेस्कने रोडे सरजे या खयाबान सरजे सेंगे चेस्कने तेरा सवाब और अजर मिली तरह जी डॉक्टर साहब जी बाज बाज मिन्नत वारम चर तो गप्पा बरगा नु दीन नीमगा दीन डिस्कशन बाज नु दीन मन गुंतो तू का पुत्री तो जंग जमल जंग सुफेन इसे नाम उशकुता ना उशकुता खे खे यक दुनिया रजता कुजाम कुजाम जता नु इसे नाम बिगरिन तो मना बल्कि अजीम काफरी भले चर दीन एक प्राइवेट चीज़ एक ती जाती चीज़ हंचुक तो जनीन आचार प्राइवेटली ना दीन हमावड़ पिचार ये ना किस्ते माशरतों का ताल्लुकदारी ना सियासत तो का दीन सियासत तो का कोरोना हैसियत दारी खस्सी दीना बलूच सियासत तो शामिल कर समझा कोरोना है में वास्ता दीन एक प्राइवेट इन चीज़ी तो वो थी मजहबा वो थी अल्लाह इबादत ता पिकं तो मजहब सरा किस्ते कौमी हुक्मरानी या मजहबारा किस्ते आलमी साम्राज्यानी वास्ता इस्तेमाल मकम वती कौमारा या रंगवाल मा बनाए सही है ना ये मजहब मा डिफाइन करना मजहब हर किसी होती जाती चीज़ बिल्कुल दुरा मजहबानी जता मुसलमान भी होती मजहब मस्जिदा बरो जिगरी बरो ईसाई बरो होती चर्चा वती मजहब आप होती बात सच्चा भी मजहब ही नहीं कि बस पंच टाइम वजू पिकं रीशी दाश्ता ब्रो नमाजा मस्जिदा रहोगा मस्जिद डन्ना किस्ते मा वजू वाला लोटा जंजीरा बसता एक क्यों नहीं मस्जिद यार खुदा किसे चीज हिफाजत ना ये बड़ी नजरिया ये बड़ी इधर यूरोप मसीता में अबचर इधर लोटा अंचो बसता ये काफिर माँ मजहब खिलाफ ना माँ मजहब दुश्मन ना माँ असली मजहब हमारा बलूची इस्लाम है पाकिस्तानी इस्लाम ना बलूची इस्लाम हमारा इम्प्लीमेंट करना लूटा आराम वेलकम करना आई वस्ता बल्कि सर भी दे बाकी पाकिस्तानी इस्लाम ये उन्हें फजूली इस्लाम के वहाँ शीरतों का आप में मिलाए डायल्यूट पिका डायल्यूशन नेम का ये हर जानकार रहा मनिकल शीशी मुखालफत करना लूटी ये डायल्यूशन करना गाएं शीरत आप ना मिला ने ये पाकिस्तानी इस्लाम हमावड़ करना गाएं मैं इस्लाम बलूची इस्लाम के वहाँ बलूच सरजमीन सराबूता आज ये बाज मुख्तलिफ हैं और आ इस्लाम कद्र आमा इस्लाम में क्या वहाँ असली इस्लाम में मारा सरफत लूटी मारे जज्बाती मुल्लानी लाते जर कायन दे मारा इदाउदा मराद दे ना मर्ची मखलूक लंगड़े हर चीज पूछता रहो ये लंगड़ी खातरा मावती कौमी नजरिया माला में मकना मिन्नतवार जी डिस्कशन वड़ा वड़ा चल रहा है बोले संगत नानी दस चेस्ता चूंकि बानक परिगोल संगत फवाज शमा बार कनक लोटे बोले सारी संगत सामी मौजूद हैं पता हो गए तो हम अबारस बोले बोले सामी अबर कन के देर निश्ता वड़ा पता काया संगत फवाज है का पता वड़ा बानक परिगोल शमा माय कर जी संगत सामी
جی شورش بلوچ منتوار جگرتے دهمی شنک من گوشدار گاتا سنگتن گپ لاتے اشکتا لاتے گوش داشتا لاتے کہ سنگو شام نکبتا شاید نیٹورک کے مسئلہ بیتا اولی مسئلہ کہ سن کانا کلات سرا سنگتن جیڑا گپ آیا تھا بڑا گپ کے ایرنگا ہے سمبل ٹھیک ہے کہ اس نے کانا کلات تحریک تہا گونے تحریک باہر ہیں بلے انچو کے شورش ہم تحریک باہر ہیں اور سامی ہم تحریک باہر ہیں اور ڈاکٹر ہم تحریک باہر ہیں ادا منی کیا یہ حیثیت تحریک تہا ہمیں حیثیت ہیں کہ کل سنگتانی ہستیں انہیں کیا یہ رتبہ دیگه برزو بالا ہیں یا یہ کدو کالی کس ہیں درہمی سے بھی سنگتا چے مستر ہیں جہد ضرور اس ہیں جہد ثابت کان اور جہد ہم سردگار ہے سرزمین جہدہ کے بلوچ کا نگا ہے وہ تی سرزمین رکھنے کے خاطرہ اگر ایک ڈاکومنٹ سے چیزیں ہستے ضرور ایز اے کہ ہستے ورکر ایز اے بلوچ ایز اے لیڈر تنیتا من کلا آئیے ہم لگوشتا کہ ہم لیڈر عام شاید یک پارٹی آگوں بندوں کے پارٹی ایک سے پارٹی کانسٹیٹیوشن ایک سے مانو گرے آزار ہم پارٹی ایک سے کانسٹیٹیوشن پالو کام دومی گپ کیسے مذہب دراصل شنک کے میں کہہ رہا ہر وقت مذہبی مردم قائم تھے مذہبی گپ جنا من کدی کدی تو محسوس کرنا کہ بلوچ جوہدارا مذہب نیما یک ٹرن دے کے کوشش بوگائیں شاید آئی جیک کرنے کے یک کوشش بوگائیں بلے چونکہ بلوچ کرم مذہبی من کلم بندش نبوت نہ کہتے ہندوازم سرا یا کہتے کرسچنزم سرا یا کہتے زگر سرا بلوچا کدی بھی کہتے بندشی رہ تھا اور بلوچا جوہد ہم کو تھا جوہد بنداتا ہم بلوچا ہوتی درائیں چیز کی شگیوار کو تگام بلوچا دراہنا کہتے اما برابر جوہد تا کہتے میں ساداتا کسی تعلق چا کجا مذہبائیں کسی چا سبزی پاگی بندی سہری پاگی بندی کسی چوگان کان کسی کیسے نماز کان چونکہ بلوچ منی کہنا اگر پاکستانی مسلمانہ کے تو چارے بلوچ آئی اچھے بلوچ رابیدہ بلوچ دود آئی اچھے مسلمان طرح باعدی کسی پاکستانی مسلمان کیامی مولا مسلمان آ رہا یا کسی اسلام آ رہا دیگه رنگی دیگه روپے دیگه وڑین برکئی کسی سرا دیکھ لوٹاں دنیا ہمزا کہ اسلام میں بلکہ جدیدیت بتکاں جدید اسلام گوشت کنے بلے اسلام میں رنگ روپ اسلام میں نکار یہ رنگا نیا چونکہ پاکستان مولیا یا کہ ڈاکٹر صاحب نام کے مولوی جمیل ہے طارق جمیل بھی یا کہ اس کے عبدالوہاب بھی من تنیا نجستا بعض وقت کہ اس نے امارات گوازین تھا عمان ہم گوازین تھا بحرین ہم گوازین تھا قطر ہم گوازین تھا سعودیہ ہم شتنگا بلے عمرہ نشتگا ٹھیک ہے بلے شن کہ آودم آمی رنگی چیز من رشتہ مذہبی معاملات ای رنگا من رشتگا آنگو تی مذہب آگوں وطا تک محدود چارا بکل ڈاکٹر گاں کیسے پرسنل سمجھا کدی بھی نگوشاں ہندوارا کیسے زبردستی بیا منی کیسے مسجد تہا نماز کا اور نہ اینی مسجد کیسے ای رنگا اینی در پچا اینی ایک ٹائم ٹائبلی بھی شاید ہما ٹائم بندی کنا بلے ادا کیسے پاکستانی مذہب آرہ گندے آئی اسلام جندے کیسے ہمارا انگارا کم و مختلف کتا لطکاں شاید بلوچ جہد دیما رکاوٹ بوگے واسطہ امیر انگی یا کوششیں کس نے یہ کتا بلے شاید آن بے صوبتا یہ واسطہ بے صوبتا آئیے کیسے مذہبی جنگارہ آرتا بلوچ سرا قابض کرنے کی کوششیں کتا بلوچ سرا قابض کتا بلوچ سرا کیسے زیگری نمازی کیسے ٹسلے آرتا بلے آودہ کیسے ہمیں نیشنلسٹاں ہمیں کمپرست قوتا آودہ کیسے ریاست آرہ ناکام کتا اور ریاست کیسے آودہ چے مکمل ناکام بتا اور ریاست ضروری ارباں استعمال کان مذہب نام سرا ای کرے ٹولز شاید ہمیں بھی کہ طرح مذہب نام سرا منتشر بکاں بلے چونکہ بلوچ وتی مذہبہ ہر وڑا پالو کنگائیں اور بلوچ کمپرست ہم مذہب سرا
बंदिशें न जाता और ना बलूच कैसे या पार्टी नेमा ये बड़े बंदिशें या चीज़ें हंसते हैं और एक अपारा बहस कनक मनी ख्यालां चो फजूल भी दोमी एशें के रियासत मुख्तलिफें अदवारन सरा मुख्तलिफें अरबा उदी इस्तेमाल कनगाएं और दोमी नेमा कैसे गुशन के जहद आज़ादी के तो महसूस करने के तरह नजदीक का रसी तो दोमी नेमा में रियासत है आइए माँ कोकला पन्ना के तो गेंदे रियासत के अस्ती मशीनरियाँ गेंदे के अस्ती नाकाम बुतगा रियासत अरवड़ी टूल्स के इस्तेमाल कुता ते खिलाफा आप अंदर दरा के अस्ती बेसू बुतगा नू रियासत के अस्ते पता मैं मखलूकात हमें चीज़ां गेंदगा हैं और दो महीने माँ के अस्ते लास्ट टीम में स्पेस गेंदे चीज़ां हम गेंदे के जोहद भी के अस्ते लास्ट मखलूकात कहते हैं हम पैराशूट इस तरह के अस्ते जंप करना मतलब गवर्नमेंट एग्जाम में साल बुजुर्ग के मतलब रिसेंटली एक वाक्य पैराशूट इस तरह जंप करना गवाया दोमी एशें के अमेरिका हर वक्त मतलब अगर जंगी बुता माँ महसूस कुता या हिस्ट्रिया कैसे अमेरिका का तो चार है आई हर वक्त मजहबी कैसे हम इंतहा पसंदाना सपोर्ट कुता आई कदी कैसे सोशलिज्म हमारा कैसे सपोर्ट ना कुता आई मार्क्सिज्म हमारा कैसे सपोर्ट ना कुता और तनियता जी हम एक मिनट संगत कमी डॉक्टर शो माइक पाचे हाँ वो तुम कैसा है तेरे से जी पर सुरजन तुम मनी माइक तवार पैदा की या ना वस्त्र गप्पा ना शो तवार पेड़ा के पर पैदा डॉक्टर जी हाँ जी अबर का तो दोमी एशियन के अनु रिसेंटली एक वाक्य मजी पेरी स्पेसी दिस्तगा बानो करीमा के सारा केसने रिजॉइन रीओपन कनग मनी क्या शायद आइए फैमिली अच्छे पार्टी अच्छे कम पार्टी आइए ताल्लुक बुता आंध्रा इन्वेस्टिगेशन को तगा आओ दे केसने पुलिस वती च्यूट हम दाता और दोमी एशियन के ज़ाहिर है कससे शायद आई फैमिली ने गोश्त मका के चाइना है या किसने पाकिस्तान है दस्त मांजनी बुत्ता ज़रूर बुत्ता लाते मर्दम के इसने में चाइना जामाती अक्का दावे का भले चुना ये तल की हकीकत है बगर चाइना या दुनिया तहा पाकिस्तान इच कुछ ना करना गाएं और दोमी एशियन के तो चाइना सरा पर्चा कैसे मर्ची वती लोंटाना केसने पलस्तर जाने या केसने लेसगई जाने या जेब जाने बंदे ता वक्त कदे कदे तक बलेशन की तोई गपाम सर पदे मर्ची केसे बांधा चाइना हम हमें जोदा कना गाएं के बुत का पाकिस्तान केसे कोलैप्स भी भले चिरंगा केसे कहते ग्वादर तहा ये इन्वेस्टमेंट हुआ आईओटी इन्वेस्टमेंट कुता आया ना ROI ये चिरंगा जूरी रिटर्न ऑफ इन्वेस्टमेंट कैसे होती चवड़ कैसे वापस जूरी ज़ाहिर है कि तो ये वड़े आलता नहीं था तो एक आज़ादी ये बुजुर्ग है तो चे कुछ है चाइना के हस्ते अंचो चाम में बंदा आइए गुंडी चम्मा तो महसूस करने या गुंडी पे पूंजा महसूस करने कि शायद आम बोचना नहीं कहते गोश्त गिरा नहीं कहते पद गिरा नहीं कैसे पैदा के और दो महीने में ईरान कैसे थी कशा निश्ता ईरान कैसे यकने में ती सर चोना काबिल हैं और तई बलूचिस्तान है यक कैसे टोकरे आई रगोन है आई तरह कब्जा कुता ईरान और पाकिस्तान कैसे मिसाल तो इदात न कने के ये शतरें दोस्तें शतरें दुश्मनी या कमुगंतरें दुश्मनी पर कमीशन यक की तरह कैसे मास ग्रेप का यक की कैसे तरह एंक का यक की तरह द्रंजी यक की कैसे तरह मसक कंती लाशा दौड़ दा मनी क्या ना दो दरमे दुश्मनानी न्यामत से खासी पर को दर की नीस से दोमी जहां तक गप्पा माँ कैसे जाने अलायंस है अलायंस सानी कैसे बुनियादा बिशार बाज़ अलायंस ही बुतगा अलायंस सानी पृष्ठपोष कैसे हर वक्त समी बलूच हम निश्ता मौजूद है 2005 कॉन्स्टिट्यूशन समी बाउट गोना समी बाउट गोना हो कैसे समी बाउट मोहिद्दीन गुमा कैसे शोतगा भले मोहिद्दीन एक द्रास अर्पदा के मोहिद्दीन कैसे कुजाम पार्टी मर्दम बुता मोहिद्दीन कैसे कुजाम सरदार कैसे मर्दम है मोहिद्दीन कैसे एक द्रास आना कि BNP महंगल है कैसे मर्दम है
اور بیسو آصف کے اسم بتا بیسو پجار یا مشہور انوار یا دہمی سے بھی اے مخلوقات پدا کے اسیں اے انضمام آرا پرشت پروشن ایما بوت پرچہ برگ بتا پرشت پروشن میں مانی سر پدباں یہ پرشت پروش ہے کہ اسیں ذمہ دار بیسو ہے کہ اسیں سائیں چاریں ٹکرانی کرو آہم کے اسیں اکثر مہنگل ہمیں پارلیمنٹیرین دہمی کے اسے ہمیں ڈاکٹر مالک ہیں ہمیں نیشنل پارٹی ہیں زی ہم کے اسیں بھی پیدا شہید کے اسیں جوہدارا اما مردم کے اسیں پیدا شہید قاتلانی تہا کے اسیں آوارا عام مرچی کے اسیں یہ پارٹی مرکزی سیکٹری جنرل ہاں اور آئیے کہ اسیں اہم مردمان تا گونا مولا برکت بھی یا کہ اسیں امید انجینئر بھی امید انجینئر اتا کہ اما کیس تہا کہ اسیں فدا ہے ہم اچھا کہ اسیں بندہ آئیے حوالہ ڈیل کیا کتا رازق بکٹی اور کہ اسیں مالک اے ڈیل کنا گو فوجے گوما گو ریاستے گوما کہ اب ایر مت جیدہ چھے کشام تو گوشے کے مول مراد ہے کہ طرح چوشیں آزادی باندھے برسی کہ تو یہ آزادی رکھیں کنے تو یہ طرح چائنا کیسے امیرنگا کلی کیسے تو پاکستان کا کلیپس بھی تو وہ طرح برکین ہے ترارا وتی واسطے ایک مضبوط فوج یا جوڑ کرنے گی ہیں من نظر سمی بلوچا کجان سنسا کیسے گشتہ بلوچستان ٹکر بھی بھلے ضرور بلوچستان ایک خانہ جنگی بھی آگا مخلوقات مرچی کا پترسی کہ کانا جنگی کیسے اخترارا مرچی کیسے گران کنا گا اکثر مچاری واسطہ یا کانا جنگی ایک عملی درپیش بے اور یہ عمل آرگی ہیں مرچی آرگی ہیں مرچی کیسے تو تارا امیرنگا ہوتی ملٹنٹ سا کیسے امیرنگا اسٹرانگ بکا کہ باندھا تو ہوتی کیسے بارڈران داشت بکنے باندھا تو چائنے آرہ کیسے چمپیش داشت بکنے تو یک اما بلا کے نہیں مبرو کہ آم بلا کیسے ترارا سپورٹ بکا مرچی کیسے رشیا بلا یوکرائن اگر رشیا بلا کے تھا بشتا کا شاید ایرانگی مسئلہ نہیں تھا بلے آئیے ہوتی بلا کر کیسے چینج کو تا کیسے شد ویسٹرن ایما تو رشیا کیسے یقین دیئے نہیں مردم آئیے جانگا آسرا نہ کو ایچ رنگا کیسے چکو پد نبو آئیے جانگا اما بام کیسے مسترین تھا جتن تھے یہ ہم سوچے نہ کو کہ منی کلچر یکی میں ہون یکی اور میں زمین کیسے یکی ما یکی دہمی گما کیسے صدار ہم بتگا سویت یونین کیسے ماوار بتگا بلے باندھا کیسے ترارا یہ چیزاں نہیں واسطہ کیسے آمادہ بھوگا گئی ہیں اگر تو مرچی یہ چیزاں نہیں سرا کیسے چمشانک ندی ہے مرچی کیسے اما ہوتی چمہ بند کنے اما کپوتے وڑا تو گوڑا کیسے باندھا اتر رکھیں نہ کنے اور الائنس کیسے بیباں الائنس کیسے ضروری نہیں پارٹیاں نہیں بنیادہ ضروری نہیں بیباں چونکہ آلریڈی پارٹیاں نہیں نیاما محسوس بوا گائیں اور گندہ گائیں پارٹیاں نہیں کیسے کمیٹی جوڑ بتگا ہر دو کے نہیں مگا تو کمیٹی جوڑ بتکا آئیتا شاریں پیش رفتے زودتا کیسے بلوچ قوم دے ماں بے چونکہ ماں نیوزاں چیزاں ماں گندہ گائیں وہاں نہ گائیں اور محسوس کرنا گائیں بلے الائنس بھی الائنس یک عوامی سطح ہے بھی آئیے تہا کہ اسیں تی بلوچ انٹیلیکچول آنی چے رول بھی بلوچ انٹیلیکچول کیسے چے رول پلے کنا آگا کیسے ماں سرپد بائیں بلوچ انٹیلیکچول کیسے آرک بیمان نیاما کیسے استارینک بیمان تو دوئے نہیں ماں کیسے پارٹیاں نہیں اما مردم ہستا ممبر ہستا اما کمیٹی ہستے اما دوئے نہیں ماں کیسے مردمانہ یکساں کیسے برابری بنیادہ کیسے ممبر زورک کپاں اور دومی ایشن کہ ہم عہدینی سرا بارو بانٹے کنگے خاطرہ ہم کیسے پتہ میں مسئلہ ایشن کے دچے سویر باز باں انچو محدین مسئلہ ایشن کے بشیر سے پرچہ چیئرمین اور منع کیسے بلانشے کیسے وارتا ای رنگے کیسے باندھا نوبتی کیسے تی دہمیت ہیں اگر ای وڑی نوبتی بیت ہیں گوڑا کیسے پتہ تو دوبارہ کیسے بارو بانٹ بے پتہ ای واسطہ طرح یک بلان یک گے پہ پتہ کیسے لگی بلان یک ٹائم بلان یک پندے گوازی نہ کپی پدا یک الائنسی نہیں مبروئے اگا کیسے این نیتا تو الائنس کنا گایا تو تی انٹیلیکچولاں کیسے انوالو کنے تی انٹیلیکچول کیسے شر عوامی سطح تحریکہ را کیسے مضبوط بکنا عوامی سطح بے برنتے عوام لوٹ چیاں عوام کیسے بنیادی لوٹانی سرا کیسے گب بجنا مرچی کیسے گوادر تہا جماعت اسلامیت کا یہ پندلہ ضرور سازگائیں کہ عوام لوٹ چیاں عوام گونڈنگ کیسے ہم ایشوز ہستا عوام ہے نا کیسے ایڈریس کرنا گائیں
ایک آترا کیسے اما مخلوقات کے ضرورت ہیں مطلب ملا کیسے جاٹا بندی بلے ملیر توپنگ نہیں بلے انگا کیسے ملا گشنگا کی مسلح تو مطلب من سرپد نامہ زندگی تا کیسے گلاسارا کیسے چپی کنے آپ ماں کنے ای رنگا کیسے گلاسارا آپ ماں کنک نبی گلاسارا کیسے سیدھا کنے نو آئیرا جاگی کیسے دورے نو جگارا کیسے تو ضرور جگارا پدا کیسے بورز بے کا ہوں پدا گلاسے تا آپ مان نبی نو ترارا جگ ہم کیسے ضرور جہل کنگی ہیں پا گلاسے آپ مان کنے کا طرح تو گوشے کے مولو مراد ہیں کہ اشار عوامی سطح کیسے تو مضبوط کنے عوام میں کیسے ایشوزانا تو ایڈریس کنے عوام میں کیسے مسئلہ جیڑانا کیسے آودہ چیاں آئیا چے پد ای تحریکارا کیسے امکہ تک بلے کہ ہم تحریک میچور بھی شما سرپد بان کے تحریک جنت کیسے میچور بتا نو آئیا را کیسے الائنس نیما بے برے آگاں یہ الائنس نیما کے ساری ہے برو شاید مطلب منی وتی ذاتی رائے یہ نہیں کہ انچو سنگتی ہوتی ذاتی رائے گشتہ کے بلوچستان یا بری ٹکور بھی وہ آئی سنگتی پرسنل رائے ہیں یا ہوتی ذاتی رائے اکیر کنگے بالکل اختیارات ہستے ہیں ضروری نہیں کہ آئی ارگا پیسر ہم اتفاق بکنے بتکن کہ میں گا پند راہاں جانا گئے منی گا پیسر شما اتفاق مکنے ضروری نہیں کہ منی آریا گا پیسر اتفاق ماں وتی نہیں ماں ایگا پانی سر اتفاق کنگا میں ایک آترہ وتی مارشتاں کیسے گوشا گا بتکن منی مارشت منا سیٹسفائی کنگا منی مارشت شاید ترا سیٹسفائی کت کنگا نہیں آم یہ ہم ضروری نہیں کہ منی آریا گا پیسر تو سیٹسفائی بگو بلے ایشن کی یہ چیزیں نہیں سرا مم محسوس کنا اے جیڑگی ہیں ایشانی سرا کیسے چمشانک ضرور کیسے آر یک بلوچے بھی باندہ کیسے ایرانگی نوبتی میتن کیسے ایران کیسے وتی گجرہ بزوری باندہ کیسے پدا منیتا کیسے مداخلت بکا پنجاب آرہ کیسے تو مرچی 10 دفعہ داتا بلے کیسے باندہ پدا گوں ترارہ بلائیں مدتیا گوں پدا میں گجرہ کے جنگی دو چار کنکپی وہ آلریڈی تی یک جنگی گائی گوں ماست ہیں وہاں جنگا رہا ہاں ضرور ایگا پہم وشنبی کے تو باندہ ایک تحتہ بلوچستان ای ٹکر آزاد بکاں تو چے گوشے آنے میں بلوچستان مخلوقات کیسے ہیں چو خاموش بھی نندی اور دومی نیمہ کیسے تئی کر رہا کیسے انڈیا ہے انڈیا قطن ہم کیسے تئی آزادی ہے جہرہ انڈیا نہ جاں یہ ہم غلط فہمی تہا من سر پدما کیسے بوگی نہیں ہاں ضرور کیسے ترارہ ریاست ڈسٹرب کنگے اما جوہدہ کن کہ پاکستان ہم ڈسٹرب بکنا اور پاکستان ڈسٹرب کنگ میں مسئلہ حل نہیں میں مسئلہ حل میں قومی آزادی ہیں اگا آئیے کیسے انٹرسٹ ہمیشہ کہ ماہی را میرنگا ڈسٹرب کرنا آئیے معیشت کمزور کرنا یا منی دیما کیسے باندھا مقابلہ کت مکاں اور منا چے جدا بتا یا منی کیسے ٹکرے کیسے منی مخلوقات کی آودہ شدہ بلے باندھا ترا رہی ریاست انڈیا فائدہ نہ دا انڈیا ازاری وتی انٹرسٹ وتی مفاد اگر مفاد آتا نہیں جنگیں گوڑ ارکس وتی چپو چاگردہ کہ شاہین تی نشتگاں یا فالکن تی نشتگاں آما شاہین کیسے نظرہ تر چارگاں اگر شاہین نظرہ تر چارگاں گوڑ شاہین کیسے پنجگے کیسے انتظار بگو کہ شاہین پنجگ سا خطرناک ہر وڑی چیزیں کیسے ہیں کتکاں اور ہر وڑی چیزیں یارا کیسے ہیں طاقتوری چیزیں یارا وتی پنجگانی وتی کیسے زور سرا بردا برتکاں یا طاقتوری مائی گنڈی بھی کیسے ہیں ایرہ ہم چس کتکاں یا کرگوش کی بھی یا دگے وڑے مرگے بھی طاقتور ہیں کیسے ایرہ وتی پنجگان تا ای وڑ مبی کے باندھا ما ایران پنجگانی تہا بیائیں یا چائنا پنجگانی تہا بیائیں مارا دوستان چے مستری چیز ما محسوس کنا مارا ہوتی ملٹنس گروپ ہستا بلوچے آئینا یک شرنے وڑیا اسٹرانگلی کیسے آئینا یکی دومیہ گوما کیسے امیر انگا مضبوط گوگی ہیں کہ آو کے وعدہ کیسے بلوچ قومارا کیسے اما بلوچ بارڈرانا بلوچ سرزمینارا رکھیں بکنا اوچا عید دیکھے باقی ظالم و جابران چے کیسے رکھیں بکنا دو میشن کی ہندوستان پدا ای واسطہ مداخلت تی آزادی واسطہ نکاں کہ ہندوستان وطی تہا چکا باس تحریکاں ٹھیک ہے نیسٹلائٹ تحریک کیسے تی اما تحریکیں کہ تو کردانی کیسے بلوچ ہے تحریکہ کیسے مقابلہ یک تحریک گشت کنے آئیے زالبول کیسے مرچی کیسے اندرا مسلح آئیے زالبول کیسے مرچی جنگلانی تہا جنگ کا نگایا آئیے زالبول کیسے ریاست جنڈا کیسے گرگ ما یہ عدالت دیما کیسے پیش بے گا انکار کنا ٹھیک ہے آئینی لوٹ کیسے تی بلوچستان وڑا بلوچ آئینی سردگار آزادی ہے
ٹھیک ہے نا. مطلب تی ریاست مرچی تو بچار تامل ٹائگرانی مثالہ بزرگ کہ مرچی پاکستان ذکر روچے واقع ہے زی پاکستان چدان چھ لاکھ بس مشرفہ گوں وتی کیسے ناصور فوجے گوں ما شو کیسے سری لنکا تا مداخلت کو آئیے کیسے مخلوقات رجت کے باندھا کیسے آزادی تحریک کیسے دیکھے جا گیا جانا مزورا. تو شاید منی گپ بازاں دیم طرح شاید من گپ جنا سنگتانی منتوار کے کسے منا گوش داشتا اور کسے یار منی گپان چھ دل آزاری بتا ہم کیسے ماں دستان بندہ اور چاہیے معافی لوٹا منتوار ان سنگتا. جی سنگت سمی جوانا شما جوانے ابرتا سنگت فواز باری پدا گوڑا سنگت پریگل متی کر رکھا ہے نا سنگت سورس بلی بانو کبر کنتے مشکل نہیں مائی اچھا. جی بانو پریگل شما برکن بانو پریگل بند شما کرے ویر کرے گلتی من گب جانا کمو جی شما گپ چن من توار پیدا گی جی شما توار پیدا کی شما توار پیدا کی گپ چنی بانک شما من خیال نت مسئلہ شما گوڑا درک پہ پدا بھی آئے شما توار پیدا نہ من توار نہیں گئی جی بر گپ چنی شما پدا گوڑا جوائن کنی. جی سنگت فواز شما گپ کنی. جی ماں سمی بلوچ باز وشے گپ کو دا باقی بھی سنگتانا باز شرے گپ کو ماں دا بس ایک چیز لوٹ کلیئر بکنا بانو پدا اتکا گلوٹی گپ بکنتی بانو پکا گپ کنی بکا ماں انتظار کرنا مشکل جی آئی ہے یہ نیٹ من نیٹ کے خیال مسئلہ وہ ہے یہ کیا کنیکشن پیج برال ماں ہمیں لوٹا بوکشن کہ وعدے کے ریلیجن مسئلہ کہتی بلوچستان تھا بلوچان وسطا ریلیجن کدی ہم مسئلہ ہی نہ بکتا یا پرابلم ہی نہ بکتا یا بلوچان وسطا مدنی ایشو ہی نہ بکتا ریلیجن بلوچ جو ہستا آیا چاہے ہر چل ریلیجن فالو کرنگا آیا نوٹ ریلیجن وطا تک داشتا ما ورکیا کا سنگت یستے پنچ وقت نماز کنتے گلا روتی مسجد کے ڈگری مجبور نہ کنتے یا نہ رو ڈگری گیٹا نہ ٹوکتے کہ زبردستی بیا بنی گما وتی ریلیجن وطا تک دارتے ہوتی نمازا کنتے کہ ہوتی لوگا بلے اس باقی مسئلہ ما ایتا گندگا کہ اما سنگت کے جو مروچی پاکستانی ریلیجن آچی ما پاکستانی اسلامی نہ گوشا میں اسلام نام نہ دے پاکستانی نام مجھے پورس نہ کرنا ما گوشا پاکستانی ریلیجن من کلے ای نام شرعی نہیں شان واسطہ کہ شان جو ہوتی جو پاکستانی ریلیجن آچی کم و باز متاثر بکتگا نا من ہمیں لگا گے کہ امائنے دلہ یک وہمی اسٹیٹ چی پروپگنڈے کتن چی وہمی شان دل و دماغ تا تاکہ باندہ روچا کا بلوچستان آزاد بھی بکتے ای جو نیشنلسٹم ای شمی سر ظلم کنا یا شمی دین خطرہ ہے بھی شمی ایمان خطرہ ہے تو کبھی تے شمی وغیرہ وغیرہ شی چیز بنتے بانو پدات اگر مسئلہ اگر گپ کنتے بکتے مرندہ گپ کنا مشکل نہیں آئی انٹرنیٹ مسئلہ باز بیگے میرا. السلام علیکم من توار پیدا کی جی توار پیدا کی پک اپ ہاں مگو کہ وہ ہمیں گپا کم واضح کرنے لوٹا کہ میں دلچسپی مذہبی یعنی مردوں کی سمجھے آیا ماں بلکہ شمیں قومی تحریک ہائی جیک کریں یا مارا چھی باز امید ہا ماں چوں نہیں ماں چھی باز امید نہ داری منی جن پرسنلی بھت کا ماں ہجبا آنگو اتما کنا کہ منا ہنچے ہیلتھ ایشوز گو منی چوکانا کہ ماں ہمشن وجہ سے ملک درت کانو پتہ بھت کا ماں دوبارہ شتما کنا منی گو قومی تحریک گو چین چیزیں دلچسپی نہیں اس بلے ہمیں جنگ فساد یہ چیزاں کہ میں گندگا آیا این تو سال زمانہ کی ماں چم پک تگا
ما یعنی حل کی نگین دینا مانو کوشش کریں کہ ہما ڈائگنوزیشن بھی نا کہ مسئلہ جن کجا چاہیں گڑ منی موت علاقہ نام پر مستگراں کی ظاہر علاقہ میں واقفاندگی کہ وتی علاقے مسئلے گوشی آپدا وتی علاقے چ واقفیں ما وتی علاقے مسئلہ شمارا ہمیں حال دات کے مسئلہ اشیں اگر شما حل کنگ لوٹے بکن تھے نہ کنگ لوٹے اس میں مرضی منی بہرحال اسی تو کا زیادہ دلچسپی نہیں کہ منا دی کہ فنڈنگ نہ کنگ آئیں چی سعودیہ یا انگو آنگو ما ہنچوتی رائے دات کہ مسئلہ میں علاقے اشیں گردیا مسئلے بھی تو لنگزا علاج نہ کنے لنگزا کا تو علاج کنے آہنی بیماری اگر دیگری تو یک دوایا تو لنگز واسطہ و گردے کا استعمال نہ کنے ہر جگہ طرح میڈیکیشن دی گوڑا دیے گلوٹی نو اگر گردہ مسئلہ ایشیں کہ ادا مذہب معاملہ ہستی شے تو مننے یا نہ مننے ادا کسانی نانی ٹوہی نہ انتہا ای معاملہ ہستے کہ پرچہ ریاست کہنا کہ پورا نہیں اس میں تو ہستے آبادی آدگرانی ہوں ہستے بلے وزام مذہبی یعنی گیشتریں مذہبی مسلمان گیشتراں نشما آہانا پہکا سیڑا بدارے کہ مولائی بلکہ میں تحریک ہائی جیک کا منا بہرحال گوش میں تحریک سرکار نہیں بلے میں ایک مسئلہ یہ نشاندہی کو کیا نہیں مگا ہستے بعد منتوار جی باز منوتوار شورشان مگا بکن سوری جی اگر اگر کسی تو گوشے کی بگو مشکل نہیں ناور کا اوکے تھینک یو مامی انتظار تو ٹھیک ہے روٹی مسئلہ اسی مئی اے جوہد کے حل لگئی سنگت ہمیں کہ 20 سال حل لگئی جبکہ ماں زندگی نہیں ہمائی کہ بلوچستان قبضہ دیتا چا پاکستان نہیں مکا چھے اے جوہد ہمائی حل لگئی بلوچستان آزادی ہے پہلا گا دومی گا پیشیں کہ اے جوہدے تو کا ہمیں چو سنگت ہوار ہمیں چو پارٹی ہوارا اے چیزا چنا ترسان کہ ایک ملئی بیتے اے جوہدہ ہائی جیک بکنتے ملا میں وتی گے ملا پنجابہ چنیت کا بلوچستان نشتا ملا میں وتی مردمے یک گپ دومی گپ میں مسئلہ اما آرگنائزیشن ہے چی جو بنگلہ دیش تو کا یہ خون خرابہ ہوتا اما آرگنائزیشن ہے چی جو جماعت اسلامی گوشنتے جو آئیسائیے یک بقاعدہ ونگے آئیسائیے پاکستان واسطہ کاریں پاکستانی جو یعنی ہرچ حسابہ جو بنگلہ دیش تو کا یہ کتا گا نا ہما مروچی لوٹا بلوچستان تو کا پکنا میں امید طور سے میں طور جو پاکستانی یک آئیسائی یا کوئنگے جو جماعت اسلامی گوشنتے نا میں چیلنجز ہمائی گمیں ملے گمنے ملے گمنے جو مسجد روتے 5 وقت نماز دا مردمہ یا اذان دنتے یا ملے گمنے جو دیندار یا مردمے گمنے جو تی اللہ عبادتہ کنگے مروچی اگر ایک بلوچ سرپد بلوچستان سچویشن پشریہ سرا کہ بلوچستان کو چی بے گے بانو کے دگوشی جنگ و فساد بانو اما سرزمین تہا جنگ و فساد بکتے انچکے سرزمین تو کا گوشنتے حق نہ بکتے نا حقی بکتے سرزمین سر جو نا حقی بکتے گراؤدہ جنگ و فساد سجی چیز بنتے نا حقی کجام مردم کنتے ظالم کنتے ظالم کجام مردم بھی اما مردم بھی جو طاقتی دستے سلاحی دستے مروچی گوڑا ظالم کئی نا حق کی مردم کئی ما تو مظلوم متا سمجھے ما تو وطا محبوزی مردم سمجھے ما سمجھے میں گو ما ظلم بے گے ما ظلم خلافہ برائیں اللہ مارا اجازت دنتی قرآن مارا اجازت دا حدیث مارا اجازت دا کہ ما ظلم خلافہ جنگ بکنے جنگ کنگ نتونے حبر بکنے حبر کنگ نتونے کم سے کم دلا ویا برائر بکنے نا بلے ہم دا گوڑا شتا برال کہ کم سے کم چیزیں بکنے دلاو حبرائر بکنے ای مگوشی کہ مارا ای جہدے گوما یا ای مسئلے گوما کارنے سے آوتی پرسنل ریزنا مردمانی ہچ پرابلم نہیں سے لیکن گوشے ای کہ مارا ای پوری جہدے گوما سروکار نہیں سے مارا ای چیز گوما سروکار نہیں سے نا ای چیزیں گوما نازل پتہ کائے کہ جماعت اسلامی مردم مطلب کے تو اما پارٹی مردمے جو آئیسائی یک وینگے مئی جنگ پاکستان گو مئی
पाकिस्तानी हर्च हम यक पार्टी भी यक मूवमेंट भी यक हर चीज भी जो पाकिस्तानी आईसाई पाकिस्तानी स्टेट वास्ता कार में हमारी मई जंग यक फर्दी गुमने यक मुल्ले गुमने यक जालबुली गुमने मैं जंग यक स्टेट गुमे गुरमा कदी भी अबर कनेदा मां स्टेट जो कारकंदा या चीज उशंते बलूचितुन बख्शिम दपाने थे हमारा जो मैकेनिज्म जो इस्तेमाल करने हमारा जो होती इदारे मई जंग हमारे ने गुना हमारे इदारे ने गुमे फर्दा ने गुमा नहीं नस्ला ने गुमा नहीं रंगे गुमा नहीं जुबान ने गुमा नहीं भले ये अंशुका हकीकत कब देमा कहते हैं पूरा मर्दों में दाची रवान थे मनजान पचिया जबकि निंदगी लुटते अशकोना की लुटते लेकिन मुझे तेना हकीकत जो अस्ती आवाज ज़हर गोशा मर्दों में ना करती बबक्श शोरस जान मनी अबर डिग्री वास्ता के लेकिन मर्दों शुदा इट्स ओके ना संगत मर्दों में बल्कि ना खाया बरकना शो एक चीज सरपद बे कि मर्दों बाज़ें संगत या बाज़ें मर्दों मुल्का निश्तगना ना बाज़ें मर्दों मसरपदा बाज़ें इट्स मर्दों ओके के स्पेस तबार जूरी ये लाजमी हम नहीं कि कसी बूशी मंगू तहरीक का अमरादारी कनगम वो जी बाज़ें बिल्कुल मुश्किल बिल्कुल अस्ता सॉरी दज्जाल बल्कि मैं कमो हाँ जी तो सॉरी नो अलबत दूमी गप्पिश के मसले यानी ओला डॉक्टर गोश्त की मखाया संगत मीर वाया सत्ता बानोक महनाजा मौजूद है आना वो कदें गप जना और संगत सेमम गप जन रूटी नो गप्पा मुरादेश है कि आप बानो के एक मसला ही डायग्नोस कनगा एक वादे में कर रहा है चुना चीज मौजूद है तमे कारार बीसो या को अगर मार शुमर याद भी के मुल्ला ने मौका ही रसद के दीवाला निसर Shorsh चेने janti tawar mani kira पैदा नहीं मनी तवार पैदा नहीं फवास ना पैदा साफ की तौर वजह शोरशन तौर साफ समी కూడా దర్క పద జోయింక ఉత్కంతి నెట్టే మసలా उमरा मन बुतवा दोबारा रिजॉइन करना हाँ नो हमेश कारारा एक बड़ी 20 जमाने के संगठन को और तरकुजा निश्तन तमे कम्युनिज्म सोशलिज्म में प्रोग्राम इसकी कोणतन देमा बुर्त तेजी गुड़ा बाजे मर्दों के अस्तर नासर पदिया हुआ में मजहबानी मामला है शान छेड़ता इमे मसला वो नहीं अलबत् इशन कि हम पाकिस्तानी चुके संगत मजहब को शिकायत कि पाकिस्तान मजहब एक टूल इस्तेमाल करने लूटी बलूच तहरीक है बलूच इस्लाम के खिलाफ नहीं बलूच पाकिस्तान के खिलाफ है बलूच वो मुसलमान हैं चुके वाला डॉक्टर गोश्त मैं एक वती जिंदे में बलूची इस्लाम के बूता मां कदी न दिस्ता बलूचा ने करा बल्कि ना करना नहीं करने हिंदू निश्तगा वही खेला चुशे मिसाल तर नरसी वो कि या हिंदू यार बलूचे कितना कुश्ता कि वह हिंदू है या कि जो तालिबान आनिए कितना जन आदम डरना नादन तगाओ मजमा था कितना लट दातगा कि वहाँ इस्लामी नफाज निज़ाम नफाज नाफिज करने चाहिए कने ये चीजें बलूच खिलाफ है दूमी पाकिस्तान मदरसे यानी एक चाल बिछाता बलूचिस्तान था ऐसी मकसद हमारा चाह रहा है कि हर साल उसी की माँ यक मसीतियत चे अश्ता हम लफ्ज इस्तेमाल का अफाज कराम इंचो हाफिज में पैदा करना है हाफिज तो पैदा करने गए तो पाकिस्तान अर्चे जरूरत तो हाफिज पैदा करने बलूच वत हाफिज भी वती मसीता वानी वती रोचगदारी वती जिक्रा का वती नमाजा का कंती लेकिन तो पाकिस्तान मन वत जानी इदा संगत बाज़ निश्तगा पंजगूर इलाका शोरश जन हाफिज गप्पे सरा मने कब्बर गप्पे यादक मैं बस शेयर ही करना पेगू मैं एक सेकंड ही वास्ता जी जी मनी यार तो दिस्ता जो हमें कसानी चुक जो हेफिज कनंते शाने बकायदा इस्लामी मुल्काना जो मलेशिया वगैरह वगैरह शान टूर्नामेंट भी अलग अलग मुल्कान चिकाएं थे हाफिज और चुक शान कुरान वाना रिसाइल कनंते कुरान और यक में की पता जो अस्ते आया 6 मिली थी ना प्राइज मिली थी क्या क्या शक्तर रिसाइल करते कुरान मां शान को एक बलूच न दिस्ता माई प्रोग्राम कदी भी चारा मैं एक बलूच न दिस्ता नहीं मरजा ने शाने हाफिज को जा रहा हूं कंटिन्यू को सॉरी जी मामी कुछ कहते कि मां मकुरान तवदिस्ता के अमा को जंगलानी था मर्दमान नान पवरगनी बावर का अमुदा एक मदरसा पचकुर्ता अमुदा एक मुल्ला नादेंता मुल्ला रे एक के चमे मालूम का जार गिरा को देगन तुम्ही पाकिस्तान एजेंसी यारा पुश्ताचे फंडिंग का और सपोर्ट का नु मिसाल पंजगूर तहा तो बुजूरे केचे ता तो बुजूरे अदमा बुरजा बरे नागा तो बुजूरे इदा
باقاعدہ انچو تک ما مرچی دا اسپیس توسط گبجنی کی منی کر باقاعدہ 100% ثبوت استن کہ ہمیں مدرسے نہ حس کر نہ آگے تھا فوجے بلا بلائیں عہدیدار آتا وزٹ کرتگا چارتگا بھائی اسی پشتنو گیم سرپد بوگی نا کہ ادا چھ کنگا لوٹی بلوچ زاگا و پیشا میں مسیطا وانتا سی پارای وانتا قرآن شریف وانتا و پشت ماندہ تشتا لیکن باقاعدہ تو یک انسٹیٹیوشنلائز یک پروگرام شروع کنے وہ دا مردمان مدرسہ وانن تنتیش بلکہ شمرہ یادیں کہ چا پنجگورا چے مکرانا او خارانا منی خیال وشی بوتگت ایشان باقاعدہ مردم چا مدرسے کشتن کشمیرہ اما نام نیادیں جہادی کہ دروگیں جہادی نام مردم راد داتا پدا افغانستانہ ہم راد داتا او بعض مردم مکران تک خاص کر پنجگورا او کیچا کوشک بوتا پدا ایشانی لاشا مارتن تے شمیدہ ملائنا گو اما اعزازہ گونتا آرتن کانڈش کرتا تو یک اسی پشتا سازش سرپد بوگیں کہ پاکستان اسلام اچوں استعمال کرنے گئے بلوچ جد جہد خلافہ باقی وہ ایشی کہ بلوچ و کھل مسلمان ہے جد جہد و من کدی سرپد نبوتا گو یا من دستا کہ بلوچ جد جہد اما خدا نخستہ اسلام خلاف میں ظاہر باندہ بلوچستان آزاد بھی ایک کھل مردم کے ارچی کے نمازیاں زگریاں درہ مسلمان ہر یک کی ہوتی حسابہ ہوتی عبادت تکاں وائی تیمہ رکاوٹ دارا نبی اور باقی ڈاکٹر ایک جوانے اور ایک کرتگا کہ مذہب ہر یک کے پرائیوٹ ذاتی مسئلہ ہیں آپ بزاں خدا بزاں اور مانی خیال گوشک یک انسانی ہم حق کی کہ ہر یک کی مرضی ہیں چھ لوٹی چھ حسابہ ہوتی زندگی گوازینی ہاں کجام ادا سکون درگیت کا ہمارے حسابہ ہوتی سکون پٹی بازیں مردم مذہب تا پٹی تے بازیں خدمت خلق تا پٹی تے بازیں ہوتی سکون قوم پرستی تا پٹی تو ایش وتی ایک طریقہ کار ما کسی ذرا یک مزاحم داشت نکنن کہ با تو نماز مکان یا کہ تو نماز پکان ہر کسی وتی مرضی ہیں باقی اسلام ذاتی چیزیں ریاست تو سیاست تچ جتائیں چیزیں ہمیشہ بانک در کب تگت برے اگر او دا بازیں جوان ہستا کہ مرچن کلم کلان اندہ اسلام خلافہ گب جانا ایشیشن کہ ایشانی ناصر پدی ہیں کہ بھئی اسلام اساسیں چیزیں مذہب کسی جذباتانی مجروع کنگے اجازت کسرانی کہ تو میں نے دومی جذباتا مجروع پکنے اور کسی نماز کائی مرضی کسی نکا ہمائی مرضی آرہ ناکے گٹا بگریں بداریں کہ با تو نماز پکائیں یا مکا تو وہ لاتے جوان بود کانچے ہستے میں بڑے معاملات پیدا کرنا بلے اے بلوچ سیاست تے نیریٹیو نہیں اے بلوچ سیاسی جدوجہد دے آزادی جدوجہد دے نیریٹیو نہیں اگر یہ گونڈلے کسی ایک علاقہ یہ تیوڑے کارے کرتا ہے ذاتی ہے شرکاس میں سمجھی کہ بلوچ قیادت بلوچ لیڈرشپ راشون اے بڑے خیال ادارہ بلوچ قیادت تانی وہ بازیں راشونانی پوٹو وہ پکچر آتا ہے کہ نماز آیا بازیں بود کا ذکر کرنا گئے وہ دے ماترہ بود کا تیتا اچھے بلوچ آوار بھی کیا بلکہ شیعہ ہیں ایش ہر کسی ہوتی ذاتی معاملہ ہے جی سنگت میر وائس میں کر رہا تھا آوار ہے جی سنگت میر وائس شما برکنے جی سنگت میری آواز پیدا گا جی سنگت شما توار پیدا جی ہو مذہب بارہ چوک بھی گئے نا اور چوک ہمیشہ کے مذہب دنیا اندر بازیں استن تا یکی ہمیشہ کے ہمارا مذہب ہے میوتی جند ذاتی والا نہ مذہب کریں تعلیم استے کہ مذہبہ گشاں کی مذہب گندگی نے یا یک مذہب تعریف کنا کہ گشاں کے موازات کریں کہ من نہ کنا کسی مخالف کرنا نہ کسی تعریف کرنا ای وجہ کہ من مذہب کرمدا نالج نہیں استنا اگر میں اندازہ کہ مذہب واقعی کٹائیں نہ بیت ارچی عقل امن نے او انسانیت دعویٰ کنو مذہب تا اگر دنیا اندر چاہتے اگر کسے ہما حقیقی معنی طورا استعمال کا یہاں فالو کرتا چوک ہمیشہ کے مرشی بلوچ قوم ہے اندر ایک مذہب چکن ایک میں اندر گشتا کہ ڈبل میننگ مذہب حقیقی مذہب ڈسگت ورڈا کا سینے نا مرشی بلوچستان اندر اگر واقعی کسے حق حقوقی لوٹ گئے نا یا واقعی کسے آزادی چوکا کر گئے نا یا واقعی کسے ایمانداری چوکے کر گئے نا ہم دو میر یا زیرک بھی ہے جنک بھی ہے گار کنک بھی ہے ختم کنک بھی ہے نماشی میں تی بلوچ مخلوق ہے میں حق حقوق چوک کنک کنوخ مخلوق نی ملا گلینا
نیا خروچی کا نیا چی بھی نیا مسئلہ پیدا بھی تھا اسی مطلب چی اسی مطلب اچھا چی کشتا کنا ہے کہ ہمیں مخلوق کے عام مخلوق سربراہی کرنا نا اچھونے مخلوق نا اور دو میٹر کا مشے کے سرسری بلوچ حق حقوق کا دعویٰ کرنا از پیشہ ہمیں تنظیم از تعلق دارن تھا ہمیشہ مینٹینلٹی چینا ہمیں داشات کا گنتا ای چی کسی حدیث تھا میں علاقہ سا چی ندیس تھا اور ای ہمارے مفادات کا گنتا نواب خیر بخش مری یہ ٹوکے نا کہ منا نوکری ملتا تمنا حق ملتا گا اگر منا نوکری نہ ملتا تمنا حق نہ ملتا گا یہ ہما کس سے نا پیشہ کل شاید جونی بیداری حل لگائے ورق چھرے گئے بیداری کے حل لگائے کم میں کے لافا جگہ کم میں دھکات کا نی منا حق دگیرات کا نی منا حقوق دگیرات کا نی منا بلوچ دگیرات کا نی منا انصاف دگیرات کا نی منا جمہوریت دگیرات کا تو پیشہ کے چکر چاپ بھاوت ہے اور دو میٹر کا مشے کہ میں بلوچیت یک کلچر نا یک ثقافت نا یک طریقے کار نا آئی اندر برقع منا گیرنے کہیں گے برقع مرقع چھ مشری بانگا مک سائیں فوٹو موٹو کہاں تھا سوشل میڈیا اندر یا ریلی درک فنتا مخلوقہ برقع دے سراں تھا برقع دے پوزا کسیاں تھا یہ تو بلوچ کلچر اندر نا نئے اسلام اندر فرانس اندر کے اسلام چکا برقع اندر پابندی بھی تھا گشتو اسلام اندر گشتی کسی تاندہ لکھتے ہیں کہ برقع کانسیپٹ است کہ دیما چم خالی ظاہر بابا کی دیم درو یاب دین بھی تھا آقا سا ایچ پروف کتا نخوتا ایچ مسلم ایچ گئے امر کی پروف اس چینے کہ اسلام اندر لکھتے بھی کہ بیتا بھی یک کافی ایسا گرہ چکا بھی آئے کہ گپے نا چوکے نا پر چوکا وشے کہ مشی میں مخلوق یکی گوشی کتا اے نبانگا ہمیں کہ سربراہی کرنا بلوچ کو میں حق حقوقہ لوٹ گیا تھا یا تی بازیں پوائنٹ انتش کہ بابا ما ایر گا بھی بانگا وے مخلوقہ کمی نے چیئے بھی تھا مسئلہ ہے کمیشہ اس طرح بھی گڑ بانگا میں مخلوق شی ہے لیکن یہ پاکستان جتنا گا تھا بازی میں اندارے مردم تھا اگر پاکستان کے مردم ایک سے جا تو گڑ اسی مطلب یہ پو بھی کہ آہی ہما چوکے مطابق نجوز گئنا آہی ہما گوشتی مطابق نجوز گئنا ہمیں وجائیں گے جن گئنا اسی مطلب اسی قطن گوشت نخونو کہ دانی با ہمیں کر حق حقوق چوکا کنے گئے مر کلا گوشانا مرشی روچے کم میں چی مردم میں نگاہ اشی راست کیا گندگا پیدا گا تک ہمیں گیم گے چوکا کنے گا تھا پر بعض چیاں آواز وقت بولنا تھا ہما چوکا گوشتا نخانا کہ ہما سرکار مفاد نہیں انتا ہما چوک صحیح تبارے سرکار دا بدا تھی پر چوکا میشے کہ اے مخلوقات مارکا میں سر بچا ہے لیکن ایک خدی کھڑو بھی سگن تھا ای حدیں کھڑو بھی سگن تھا کہ شاہ جند سگرہ کم ہے شاہ جند سرہ زورات کا نئے بلوچستان دا چکر اندر آپریشن بھی تھا چکر اندر ظلم زیادتی بھی تھا چکر اندر تباہی کڑو بھی تھا اے مخلوق گارا اے مخلوق حدیں پادات کا کشان جند علاقہ اندر جند ہما کے آغ رو گئے ورگئے طریقے کار چکا کم بعد دست جنک بھی تھا نہیں مخلوق پادات کا کہ نمن گپ جنا اور تعلق پھوئیں تعلق ہما اسلامی ہما مزاہ ہما کے گڑ استے ہمو دا تعلق ہے سرسری عزت سرسری آہانی عہدہ ہمو دا مزاہ استن تھا نہیں میں تی لوگات کو دا جوڑ کرنے باڑا آیا تھا مخلوق سے گوشی کہ دا اے ما مذہب ایچ خلاف نیا پر مذہب ہے چونکہ ہما کے 50-15 مذہب ایک میں مینٹینلٹی سوچے ٹائیں نک بھی تھی نا کہ بھائی سر قلم فلانے رنگا رنگنا ماشی ہمیں مینٹینلٹی یہ رشارک نبی شی سال مان کان تھا شی کارن تھا میں مخلوق اندر آرگانت دیریات کے میں مخلوق اندر دیریات کے مجھے کہ میں جند قوم راج مخلوق اسنا افول ملا بھی تھی آج سدن دنیا ہے اسلام چی نا مطلب ہر قومی چی گوشی تھا ہر مذہبی چی گوشی تھا کہ سر سری وسیع قوم ہے سر زمین ہے حق کا سر امڑ مارتا ول ٹوکا مشی کہ وسیع سر زمین دانی آزاد چی نے اسلام میں مخلوق ٹوکا کرا ہم کرے ٹائم مارنے اس دن کہ ماشی جگہ یہ برے ما اسلامہ پڑھو اسی قومہ سنبھالو ماں وسیع جند دانی آزاد دی ہے میں مخلوق روش شے میرے گئے نا ماں سوچو حیرانو کہ آنی چکا مردم سنگت وانندہ مردم بھی شہید کسے برا پڑی یا تاریخی والا کسے پڑی یا انقلابی والا کسے پڑی یا شعوری سبق کمیں پڑی تھا مرا ٹیم نے استعمال مشی مخلوق شی کہ اسلام فلانے شے بالکل جو ہے چیئے تھا من نو شاہ گندگے چیئے تھا پر ٹوکا شانی وسط ٹیم بھی شانی وسط بہنگا آزاد بے تسلیہ گوشائی چکا تا تنند شاہی چکا ٹوک توارا کا گرتے ایک دستوری بنیادے کشے طریقے کرے کشے حالی تیوٹا وقت نیستنا تی مخلوق روگا میرا نتا گوشے کہ من مخلوق اے مخلوق منا وہی سارا چکا کشی تھا
इनका कार का ए मैं यला बचकाना टोका शायद मर दीर भी गिना पर मैं टोका नहीं सर हजारे मर्द मुखालिफत को करना था हजारे टोके हर मर्द दगी कष्ट करता कि नए रंगा ने फलाने इश्या पर टोक हमेशा के मानी ज्यादा टोक न खाना और संगत बाज़ पोए निश्तियां था अचुम्मा संगतनी वक्त जाया करने गया मुख्तसर गोश्त ने कद्दू टॉक कनो इन यमा किस समय शमा पो बिता या केता मी पॉइंट हमेशा के मजहब एक रोशनदरा रगनवी था इसी वास्ता तैयारी असनती पर यास्तास्ती बिल्डअप कनक भी गए ना मजहब बाज देरा गिब तो कनक भी गए ना और मखलूका चे कि थई लीडरशिप है हमोदा निंदग लाजमी इलाका अंदर अगर थई लीडरशिप मौला का अंदर निश्तिया ना अगर निंदी तो ये जनता दो मीर शजीरी गारकती जाहिद सूरत अभी शहीद गुलाम इनके मजा मजा मर्दुमानी सूरत अभी जाकिर मजीद सूरत अभी मतलब कि बाज मैं सरबरासुल बिल्कुल एक ची गवेरा सोच मेंटेलिटी हद तक आत के मर्दुमान रास्ता पर मना आनी तरह अभी से भी मालूमात नहीं पर ठोक हमेशा कि मैं मखलूक नी मखलूका एक गाइड से गजरे हमारे इलाका अंदर बस मखलूका हम कर शऊर नहीं जाहिर है तौर में मखलूका हम कर अगर मैं ती अंदर शऊर भी से दिख रहा बलूसा दिख रहा आजाद मालिया भी थी नहीं मखलूका पग एक कसाने एक मर्द इधर कदम मनती हक टोको कना मनती हकू कटोको कना मखलूका इरंदा रूम बगए ना मन तो चिकता ना खनो बजे मैं ती उधर है तो मैं ती हालत छी भी था दुनियाई बड़ाई मंत्रा ने से सपोर्ट ने हम करे मैं ती जान हम करे ताकत ने से के मखलूका में अदद काटता कनो ये बाज मजा मसला जंजाल असन था और दो मी पॉइंट हमेशा के गुस्ती में नौकरी मिल सका तो मैं हकूक मना मिल सका नौकरी न मिल सका तो मना हकूक मारने में ए हम नौकरी वाली बाजें के सब दे अस्ता ये दो मजा पॉइंट है जवान संगत मेहरबानी शुमा हमारा आशुक शुमा शुमा मेहरबानी भी बोर करें Şarjcan ma gapi bekne kasani. Her maniala şarjcan مشغول in çizi astin kari. Ma adkayta sari space ma gapi kana gata pada mani network harap itun jala kapsa şuma guzar gitta. Zar na bitta ma. Her gap mission ke sari ma abrayte khano khalat babata ke yani ये चे कोता बलुस्तान वास्ता मामी को पूछ रहा था कि अर्च मर्द में हंसते के कार कंते बलुस्तान वास्ता या बलूच राज वास्ता आइए वती वैल्यू हंसते बट इसी मतलब ये नहीं कि बांदा बलुस्तान आजू भी मा ब्यारे मर्दों बरिंदारे न केंगे बिकने या क्वीन बिकने या देगी चीज़ें बिकने ये वर्ड नबीत थे जैसे माल अन्नी में सरा एक मुसीबत कपता ये पाकिस्तान और ईरान बांदा देगी मुसीबत कपी ये वर्ड नलूटी मारा एक आउटलाइन है या एक फार्म है वती वास्ता दरकनी के माछी साबा देमा शोधकुत कने वचे साबा मौती चीज़न दाशकुत कने मारा हाजवी अगर रास्त माये चोंदारे या अगर हमारा हाजवी रसगे वास्ता हमारा चेचे आउटलाइंस दरकने लूटा पदा हमारा देमारोग लूटी ये यानी बाज़ें पार्टीज खाना कहाँ देमारोग कहाँ भले मकसद ये नहीं कि तो ब्यार एक मर्द में सारा निंदारी नो बगोश शुमार कबूल नहीं शुमार में सारा निंदे इस सेम लाइक के पाकिस्तान और तो आर्मी निंदारी था तरह कबूल नहीं तो मेरे के मर के जिंद भले तरह चेहरा निंदा ये वर्ड बीतना का सो अमा डेमोक्रेटिक वेज हंसता अमा वेज फॉलो करने की वो देमा रोगी हर्च के मर्द में हंसते वती हिसाबा या वोटिंग सिस्टम भी अच्छी भी आगुड़ा पता कंट्री देमा रोती या मुल्क चे भी स्ट्रॉन्ग भी या वती कारा देमा बढ़ता का सो गप्पा मिशन के अगर मजहब गप्पा करना ही माँ अन्नी टॉपिक का मजहब सरा अर्कावती मजहब वत बेचारी अर्कावती राह वत देमा पे बारते आ मजहब भी शतर जान थे के मची थे कसी राह पैदे एवड मका यानी तो एक मर्द में देगे मजहब ये अच्छे हैं तो आइए वती मजहब हर की ज़रूरत नहीं तरह अल्लाह आइए ज़िंदगी दाता आइए जहाद दाता कि आसा कष्ट गए आइए दाते कि निश्ता वती जहा वती कार कंते भले तो अगर यक्की सरा इन्फोर्स करने वती थॉट्स हैं वती बिलीफ हैं बड़ा फ़ायदा नहीं ते चाहिए ना अगर तरह टीच करेंगी यू टीच हिम इन नाइस वे अगर तरह आज भी बाबत एक मर्दवी गुशगी आइए हूँ तो शरीर सर सरपत का या की तरह रिलीजन बारे गुशगी आइए सर हूँ सरपत का भले अन्य में मकसद हमसे कि माँ एक मुल्क की आज भी करेंगी मारा एक मुल्क के बाबत कार करेंगी गुड़ा इसे वास्ता मारा
کسانے forgive کرنے کی ہمارا چیز اور we shouldn't live in the past یا اپنا پشتے example دیے قوم وتی پاستا بیال مکان بلے وتی فیوچر اور پریزنٹ ہوں بنندی و بیداری ما فیوچر واسطہ پلان کرنی اور پریزنٹ واسطہ نندگی ہمیشہ سرکار کرنی سو فیوچر ہمیں میں کار مارا رسنتے یا میں رزلٹ مارا رسنتے میں نہ تو آرام گوشدار سلامت بات جی وجہ باز منت شرح خرچی کے وجہ شورشا اسپیس سو بھی نہیں کس مانیج کرتا نو کمی منی خرچی سیڈ ریسٹ کرنا گا باقی بالکل ہمارا بچار ایک اجتماعیت نیم گا رہوگی انکلوسیونیس تاکہ ماں اجتماعیت نیم گا نشتا گا ماں کس نے ہوتی تحریک را اون نہ کرتا اونرشپ الگ ہی چیزی اگر تو کرایہ لوگی تا زندگی کنے اودا تی زندگی الگ ہیں اگر تو وتی جندے پرائیویٹ آئی اونر والے کچھ کنے کی مرچی اقتاد 5 سالہ چیش بھی کہ ماں قبضہ تو کا ہے نو ادا مارا وتی تو کا فرق کنے گی نے مارا درا ما گو کہ میں کہ درا یہ ہر چی کستا انسٹیٹیوشن مثلا خانف کلات ایک انسٹیٹیوشن ہی آدھی ہر چی کے سردار ہیں جو تو کا شامل ہیں یا عام کستے میں جو کارا اسٹیک ہولڈر ڈیفینیشن میں ساری آمیں گو کہ اسٹیک ہولڈر ڈیفینیشن آ رہا ماں کیپٹلسٹ اپروچ یا امریکن کستے اپروچ ڈیفینیشن مچا رہا کیپٹلسٹ شیئر رولر ڈیفینیشن کہ ہما اصلی شیئر رولر مطلب ہے کہ ہر کجام تی نظریہ گوں متفقیں آتی شیئر رولر ہی ہر کجام کی بلوچستان آزادی گوں کستے متفقیں آزادی ایمانداری آتی شیئر ہولڈر بائدیں اور ہما قدر دیکھ بھی ہما اہمیت دیکھ بھی ادا دنیا مرچی لیٹسٹ کستے ماں پروجیکٹ تو کا کارا آئینہ کیا ڈبل آر آئی آئی اصول ہمیشہ کہ تو ہر چیز کریں رینڈمائزیشن پہ اس رہا رینڈمائزیشن مطلب یہ کہ تو ہر چیز را موقع بھی دے اگر یک بکس تو کا تو مثال کمی چنا ارکنے ہر چنا دانا را تو سیٹ کنے چیزیں واسطہ رینڈمائزیشن رکھنے رکھ را موقع نہ دے اسی میں نتیجہ چاہیے کہ ریزلٹس باعث قائم دنیا مسترین کمپنی کی مرچی ٹیکنالوجی ہوں آوانی ٹیکنیکیشن کے رینڈمائزیشن پہ کنا ایکول اپرچونٹی ایکول چانسز بھی دیں اڑایا میں تحریک چی آسمانا چاہتا میں سرائی سائنسی اصول اپلائی نہ بوں اگر مانا کا نشمان ٹکر ٹکر اندر پدر کسی مارا جست نہ کہاں ایش تو کا مارا درا چیز ڈاکٹر شمت توار گار گو زیبدارم عجیب شورش جان گپ جان تی توار گار گو درمیانا ہاں بس کمپلیٹ کو ساری ہے تو کمی غیر حاضر ہے تو مو کمی دیما برین دیوانا تی گپایت تی گپ گار گو جی جوان ڈاکٹر ورکنے گوڑا ورک مانا آبرے ادگا مردم نشتنگا ورکن تو ورکن بس ما یہ برار کریں گا کہ مارا کہتے ہیں انکلوسیو یا اجتماعیت اپروچ ہے نا مارا ہوتی رویہ ہوتی بیہیویئر دنیا تو کہ ایز اے ڈاکٹری علاج آنی تو کہ موانتا تپے علاج بھی دیگر چیز علاج بھی آباز آسانم درستان گرانے علاج کہتے ہیں بیہیویئر چینج رویہ تبدیلی مارا کہتے ہیں اترا اوری حوالہ دنیا تو کہ ڈیفینیشن آف چار انسان ہے ہر انسان کہتے قومی جانور ہے تمہارا اڑیسہ قومی جانور جوڑ بوگی کہ ماں وتی قوما سمجھن کہ مطلب قومی جانور مطلب یہ کہ ہما قوم پرستی احساس کہ مارا کسی ایکول اپرچونٹی رینڈمائزیشن ای درا مارا ہوتی قومتوں کا آرگیم اگر میں یہ چیزاں نہ کرنا دشمنا مستری ظلم مستری زیادتی گڑا من کرنا گاؤں ڈاکٹر علی اکبر کرنا گائیں شورش کرنا گائیں بنجمن کرنا گائیں ایکس وائی زیڈ اگر ماں یہ چیزاں کرت نہ کرنا چار ایمیش میں ذمہ داری نا اگر یہ چیزاں ماں دنیا تو کا بہترین اصولی شم کامیابی طریقہ کاری شم
تنظیمی طریقہ دے ما رہوں تحریکی طریقہ دے ما رہوں اگر یہ چیزاں ما انچو مہذبی اندازہ کہ مرچی سپیس چلتا صحیح طریقہ درا مطلب ہمیں طریقہ ما من ایمان ہے سمجھ کہ ہمیں طریقہ اگر 5 ماہ 4 ماہ 6 ماہ میں سپیس کنٹینیو پہ چلم ہمیں لیڈر ہمیں سپیس تو کر نندوک نبو ترچیو شے بو بلیش تو کمی کمٹمنٹ لوٹی کمی ڈیڈیکیشن لوٹی بعدیں یہ سلسلہ دارک بھی میں گپاں ماں بھی انسان غلطی پتلا ہے بابا آدم غلطی میں کرتی دنیا جوڑنا ہو سکتا ہے میں دپاچ بھی غلطی گپے چیزیں در رہو سنگت بعدیں برداشت بھی کرنا ڈسکشن سو بات شپا نندہ انسان دماغ کدی گرم بھی کدی سرد بھی عام خواہ کدی کدی برز جالی گپے در رہو بلے میں گپے مقصد میں نندہ کے مقصد ہمیشہ کہ ماں کھجام طریقہ ہوتی قوم آ رہا ہے قوم میں جھوٹ پہ کرنا ماں کھجام طریقہ ایک قربانی دے گئے ماں ہوتی قوم آ رہا دنیا ہے صرف قوم میں جوڑ کریں نا دنیا ہے آدگی زندگانی کو مانگوں چون برابر پہ کرنا ایشی واسطہ بھی مارا کار کریں گی مارا ہوتی علم کو مارا دے گی مارا ہوتی ذات ہوتی کو مارا دے گی مارا ہر چیز ہوتی کو مارا دے گی اگر ماں دے نہ دے نے دشمن ظلم آواز کسان ظلم مارا آپ سمجھا حساب آنے مستری ظلم ہمیشہ کی موت کا نگائے نا کہ ماں ہوتی چیزاں کس نے شر اندازیا کہ مرچی دنیا ہے لوٹوں کہ ہمارے صاحب اگر ماں شیئر نہ کرنش موتی کو مر سرپدی نہ دیں گوڑیش مطلب ہمیشہ کہ موت مستری مجرم موت ہوں اما اسی کی چیئرٹی بگنس فرام ہوم جی وجہ گونگوش میں دست چستیں ماں دیوانہ کمی دیما پر گئے تھا کہ جی منوار ڈاکٹر تو خیر واشنگ اپ کا نگاہتے بلے من باسی کمو وادو من ڈاننا بیتا مجبوریت پہلی لوٹن پدک کی شماری جیتی اور بیتا بلے مکاسان کمو گاپ کا نگ لوٹا ہے دا مذہب بارے گاپ بھی یا کہ گوشن تے وادی مذہب آستے ہیں ایک ریاست بھی بزا ریاست قانون ہم خاص ہیں ایک مذہبی یہ بھی یک وادی نا ریاست تہا مذہب بند ما بیچارے تاریخ تہا مذہبی مردم بیتگا کہ آیا نا اما راجے واسطہ کار کتا مثلا اگر آزادی ہے نا بلے ایک نمونے تو یہ گوشت آزادی ہم گوشت کنے واجہ من خلا ڈاکٹر یا شورش یدگی سنگتم زانن تے ڈسمونڈ میں پیلو ٹوٹو کہے بیتا یا بوشنتی ڈسمونڈ میں پیلو ٹوٹو افریقہ جنوبی تہا استے ایک پیشے پہ بوتا بل مگندگی آئی رہا افریقہ جنوبی واسطہ آو دا ہیومن رائٹس واسطہ کچھ ہم کار کت بلکہ ہاں تو گوشت کھانے یک کچن کردار آنا کہ او دا بزگی چے کاشتنتی اگرچہ ہاو دا فرق استے مزانا شیخ بلوچستان ایک آزادی ہے گا بلے اگر ایک مذہبی مردوں میں بیٹھ بوشی و ثابت وکمتی کردار سے رکھے مذہبہ نلوٹ ریاست تو کا لاغو بکمتی مذہبہ ہایا من تو بوشک تو ملا یہ مذہبی خدا پرستی نظر شیط راکنے ما اشارہ یاد بکنے کہ بلوچ چاگرتا بیتگا کہ بازی نے واجی زانتی تاریخ تا ما ابتدام بیتگا واتے کہ بلوچستان آزادی گا بیتا ملا بیتگا اگرچہ من وقت سمجھے تو وجہ بلوچ گپ کیا لوٹی بگوشی کے پاکستان تا تنظیم اسنے پاکستان اٹکتگا بزان چونکہ پاکستان وتی قانون امر ریاستی قانون بوشن وت مذہبہ چوبے ہوتا ہے وت ریاستی استے مذہب و فوجہ انچو ایرانا بلے شمانے ہے کہ ایچ وقت مذہبی مردم یا ملا یا حد نہ کمنا اترا کار کت نہ کن من پیسرے ہی گپ کو انچو کے سردار بیتگات کگا وگندگی میں چاگردہ انچو ملا و مذہبی مردم مات کنا تاریخ تا تحریک تا بار زورت کنا وتی فرض ادا کت کنا بلوچ واسطہ گڑا ما وادک مثال پاکستان او دا تنظیم مچارے آو دا آیا پاکستان واد چہرے آن آدھے سر بیچارے واہ او تو چیر داتا منا کنا بلے آیا ہر کچھ ہمیں بڑا ہے اسی واسطہ وانا چارگ لوٹے آو دے ہمیں چاگر دے کے آو دے چونا ماں ہر وقت ہمیں ذہن داتے کہ
خدا بلائے مصیبت کولے سنگتی من واشنگ اپ کتی خدا اڑ ماستر سیکولر بوتا موشی چوں خدا شیطان یاد کو آزاد کچھ برو شیطان کو مجر مردم رات دے کچھ برو آزاد دے واشنگ اپ کتی بیچارے نہیں انسان یک ملا اگر مردمی کارے کرنے کی بلوچی کارے کے تی چاگرتا ہا تو پرچی واسطہ منطق من تی چاگر آودا انچ کے واجہ پیسرا کو بلوچ چاگر دیکھ دیندار چاگر دی شرم مذہبی نہ وش سیاسی مذہبی پرچی مذہبی اروت میں گرامہ سے نہ روتے کے آودا ریاست تا مذہب حاکم یعنی ریاست تا امام اللہ وعدے کے مثال گوشے باندھاتے کہ بلوچستان اعلیٰ یہ ڈیموکریٹک نظام گوشے لیبرل یا سیکولر گوشے کہتے ہیں آیا یک نہیں بلکہ آ مولا بلے آ قانون وعدے کی تھی کہ منی یا سیکولر یا ڈیموکریٹ یا لیبرل آئی ارچی اما 1% ووٹ ایک بلوچ انسانی شکایل آ داتی اما نظام سسٹم کے باندھتی حاکم بھی تو آئی رد کرنے آیا نا ہاں یک مردمی اگر ماں پیسرا خیر سنگتی من خیال ہے گوشت بلوچستان نظام باہر بھی ٹکر بھی اگر واقعی آوتی یہ بنیاد مثلا ایک بلوچستان ٹکر باہر بے کجام فائدہ داتے ہیں یہ نظری و سوچیا پرچے ادھر سنگت دوستوں کو کیا ہر فردی ایک نظری ہے میرے من خیال اگر بلوچ لوٹی باندھ دیما برو اڑاما مردم کو نظر ہوتی فکرہ گوشی گڑا ہوتا بادے ہوتا زانشتی لحاظ ہمیں جو اسٹرنگ بکن کیا یہ فکر ہے دا گپ پکا بلکہ من باندھا یہ فکر مانو با بلے وقت زانشتی گپ پی آئی تو کما بھی فقط صرف ہمیشی واسطہ یا فقط معذرت لوٹا شاید بدا من نہ لوٹا کسی گپ پہ کنا ٹیم پاسی بھی نہ اگر نہ زانشتی گپ چوی دیوانن تا ما اروادا یہ گپا کنے بلوچ باید ہیں ادھے کو من رنگ ہے سوشل میڈیا یا شرری سر کارمرز بکن سوشل میڈیا یا باسیس استے ما واد زوالم کت کنے وحدوتی راج واسطہ شرری سر کارمرزم کت کنے دات کنے البتہ بلکہ واجہ سنگتی کہ بیسرے گپ کتا یہ زانشتی گپ کتا من نزانا بلوچستان بارے چونگشی بلے ما امی چیزان تہا ما رشتے کے مارا کبتے گوشگن کے یا نیمی گوشن کے اداست مردم مذہبی ہیں بلے منی خیال اگر سنگتانا آو دے ای کسانے وادی آو دے اسٹری مطالعہ کتگے آو دے زانگے کے آو دے چینچو راج کے درستے آو دے تابگے گوننگو تقریباً چھتو ہوا چھپے میں اسٹیپ بائی اسٹیپا سوشلزم نیشنلزم نیمر ہوگے قومی وجودی بلکہ من گوشن تیزی سر آئے گی ویشیا ہم بعد بیچارن تے اڑا من خیال رندہ نوشہ کے بلوچستان بارو ٹکو ٹکر بھی بیتے اگر نچارن تی فقط ڈنی آدھیں کی کئی رمت دیما دیں بلوچستان تا ارکنا گوڑا بلوچستان اچھوت شہری سرا وشی سر نہ کنا امید کنا بلوچستان آدھیں سرا بیچارتا مہربانی تھینک یو جی واچا بانو کم بھی شما ورکنے لوٹے غلام دیر نشتا پدا ورکا جی بانو کم بھی شما ورکنے پدا رندہ ورنہ سامی یہ کرا سلام دیوان براسگواران آواز هستی؟ ببخش من دیسکنکت به این اینگو آنگو شپوندیری مرا وابا گفتم ببخش من پیسر شدی یک گوندی کومنتی کنان یک چیزی رو مای دیوان تپو بو من لوتون کرکتیب کنی اگه توانی اسلام و مسلمان انگه بود من مدام گوشته و هنگته و گوشین که منی دین بلوچستان نامی و منی چی گوشن ایمان بلوچستان آجوی دین و مذهب انوان چین حساس این چیزی بوده که اگر ما یک امده براس گوشتی که هر کند بلوچستان مدرسه جتا و دینی و مذهبی اسکولش پچ کرده یا یک چوکی 10 سالگی که ای بشمه زبان نزا ای سیاست زبان نزا ای چیزانی که ما پوی نزانتے گران اما ما سے اما گوارے اما پیسے کہ ہم دیوانہ انتا نندی آ چکے گوشا شہ اسلامہ مثلا
کم بد گوشی مردم یا یک چیزی را میسندستان بکن آی ذهن تو که یک مزنین کوهی بی. ما دین سرا و مذهب سرا پلیز دستبندی کنین که ای دیوانان تا مبی منی حیالا بهتره. پدا این یمیم سوچت پدا ادا امی خبرت که منی حیالا سب کچارین نشتا واجه هان واجه برا سمی نشتا که آئی مثال دا که دیوان تنهاد که گوشتای گوشت بلوچستان باید چون حکومت بیت یا چون هنچین خبری چلاگد آدا که و ابراز خبر کو من چوپ بو که آئی مثال داد اگر من غلط نهون عربی ملکانه مثال داد که انو گوشه مثلا دبی آئی سه استیتین یا ابودبی دبی یا شارجه یا یعنی من فکر کنی آئی مقصد مطلب ایشیت که اگر باندہ بلوچستان میں آزاد بھی گرا خوب اگر اسٹیٹ آف کلات منطقوتی اما چیا بھی تھی یا کہ گجائے مری بکچی سرحدی منی ورا یا کہ مکرانی گرا آبر ہما واد بھی من فکر نزانم maybe I did not understand بل من فکر کنی ما ہمی چیزا پو کہ آئی مقصد ہمیشہ اگر من غلط ما بین آئی مقصد پدا ہمیں کی یک دیگه خبریم کو که ایده ای چیز سر من کمی نگوشین دل پروش بوده که خب ما یک بلوچستان آزاد کنه دومی بلوچستان رنده ما گوته دارین ایشی سر ما اتفاق نهون ایده همی واسطه که من گوشون لوگ یکی اگر لوگ دیوار پروشتگا یحتگا دیوار پروشتگا گورن درام پروشن دیگا سقف پروشگا بلوچستان یک سردگاری میں ملکش ما مچ زانی یک تسمی یک یعنی یک ناهونی را ما هیچ کس داد کرت نکنی و هیچ بار هم ما گو دشمن نتوانین دوست بی تے دشمن یکی اگر ایران میں دشمن پاکستان میں دشمن گرا ما دشمن سمجھیں اگر ما مروچی از یک نورتن بلوچستان بلوچی اگر ما گوشینا ایران می دوست پاکستان می دوست بس افغانستان می دشمنی یا کہ ما ای چیزی که دشمن لوٹی بشکینی ای چیزی که ہما حکومت یا ہما دشمنان لاہ تیرا پبا زورن و ای چیزا کوشش کرنے تے ذہن محاب کرنے تے ذہن میں چوکام بکنا تے ذہن اما گوندی چکی کہ نوک لوٹی ایک چیزی یاد گئی سکولہ رو گرا آئی اما ذہن نوک رشت کا یا شرین چیز آئی ذہنے تے دراچی نہ دینا کہ بھی یا بدین چیز گرا منی حیال آگے ای گپا مکنی اگا کہ ما گویا کی نتوانے گران یک را آزاد کنے دومی رندا گرے آئیم بندا یعنی شی ہمیں چیوشن تزاد پرینے وط موت کومی توکا بلوچستان ہر کبھی بھی ہر لیڈری ہر بلوچ آرمی کود جنگی آگے کہ بلوچستان واقعی پا بلوچستان سردگار جنگی واقعی پا بلوچستان راج لوٹی لیدریت بکن قوم لوٹی وتی قوت بکن تے گران ای چیزا ما گوشی کہ آ بلوچستان منا کار نہیں ای بلوچستان منا کار ہا ایشی چی گوشن اما کنفیوز کن تے ہما فیوچر تے ہما زاگان تے ہما ورناہان کہ بانداگا بلوچی ہمی ہنوش ما گندگی ہمی ہنو
گومی مختلفین پارتیان راه یکی سوچ یکی مقصد یکی بل یک ورناه جوان 16-17 سال وادی کیے تھے منا یا ترا یا ایکس وگری کا جست کن کے گران 25 ماہ 4-5 پارتی 10 لیڈر اور نہیں ای جستا شما باید ہنچو جوت کنی کہ ہچ پر یک ینگ یا ہما تین ایجر یا کہ ہما نیو جنریشن ذہنے تا ای جست میت ای کوشن مارک میت ما اگر قرار بھی کی کوما گوات بکنے گرام پیسر شیعکی کی کوشن یا ذہنے طبیعتی ترا جواب بیتے پجوانیا دل پروش مبی دل سرد مبی حیران مبی کہ گجا بروتے یک پوہلے سرا اما پوہلے وسطا وشتے in the middle of the bridge ingum brawe trusse ke pool kapisha asara ami manji na ushtatage na hangu tuane brawe na ingu bre hannu me jod mani hayala han chushi hech nazanak nukin ki ijodeta nukin generation roti pad veli ama bridge manji na ushtata naza ingu bro naza hangu bro ای چیزانی حل کنه گه واسطه جود بکنه ای چیزان بیار دیما ای چیزان کوشش بکنه همی میزان تکار همی برستان همی عزیزان که وقتی وقت لانه شپه دوی مایده چی واسطه نشته اما مهر اما حب اما محبتی اما ملک اما قوم مایده نشته گو هم دیگه جرین گو هم دیگه بحث کنه هم دیگر میس اندرستندینگ باید ما برطرف کنه هم دیگر اما چی گوشن بلوچی که غلط فهمیان حل بکنی همه چیزانا ببخش من باز آور کو ما وقت نزن چطور ما یا برزا بله من چشمه پهلی لوتون انشالله که پدا هنچین جوانین دیوانه هنچو بی که زاه بعد اتک به هم دیگر ما بیتین و تی جهده محکم بکنه مستحکم بکنه و تی سوچا دیما ببره باش منت من مایک فری جی بانک منتوار ಸಂಗತ್ ಸ್ವಾಮಿ ಗುಲಾಮ ಮೂಕ ದಯವಿಲ್ಲ ಬಲ್ಕಿ ಅವರಿಕನ ಕೂಡ ಪದ ತೈಕಿರಕ ಜಿ ಸಂಗತ್ ಗುಲಾಮ ಶುಮರ ಅವರಿಯಾಸ್ ಮರಿಕೆಲ ಸಂಗತ್ ಗುಲಾಮ ಅವರ್ಕನೆ ರೂಟಿ ಜಿ ಸಂಗತ್ ಸ್ವಾಮಿ ಶುಮರ ಅವರ್ಕನೆ جی شورش بلوچ تی لاکھ محنت پتہ تو منا مودات واجہ غلام ہے شاید ہاں مامی موقع دے گا منظنا وار منا گشگائیں یا سمین آتا گشگائیں زندگی تھا وکل مبارک کا دیا گیا اسی منی کو باس ٹائم میں کیسے مسئلہ بھی من کدی کدی محسوس کریں کہ سمین نات کیا جاگا نندوک بھی آودا من ہم نندوک من ہم کنفیوز شکار با سک باز کنفیوز بن کہ مردم منا گشگائیں یا کہ سمیہ گشگائیں کون سا سیشن ہے براس حضرت من براسمیه بران سرا براتون چوپی سرا ما دیوان تام هستتون من چوپو بود من ار محکوم نکنید ببخشید من منجی نپرید جی کنفیوز ما به شاید من آنچہ میں تو کچھ مثال دے گا تھا شاید اما گپا تھے گپ لاتے کہ سے من جاتا گا لاتے سمین آتا جاتا گا ما چونہا کون سا سیشن 2005 یا جا گئے تھے ما سے سمیہ تھا یک سمیہ مرچی باندھا کہ سے کینیڈا ہیں وقت تک کہ میں کرا سمی زیبا ہی نام والے چونکہ سمی بلوچ ہے گوڑا یہ رنگا بو کہ آخری سنگتاں یہ فیصلہ کو کہ سمی نات نام سمی باؤ چاہیں یا سمی پنجگور کنگ لوٹی سمی پسنی سمی نوشکی گوڑا میں آخری کیسے نام امیر رنگا کی شنتا سنگتام سمی پسنی سمی کیسے پنجگور سمی نوشکی تو ادا بعد کہ سنگت بگیشینا کہ سمی نات یا سمی بلوچ یا زیادہ منی نام بدل بکنا یا سمول بکنا ہم منا اعتراض نہیں ولیشن کہ منی کلا نات صاحب ہم چھے آئی گپن اسرا آئی وتی مارش تبتگا آئی جاتا گا ارکا سر وتی مارش تانی ارکنگے حق ہستیں بکول قاضیہ کہ زمانگا کن ارجیگ میں سراچ گوزے کمار جائے دو دروازگاں کجا چ گوزے
مسئلہ ہے کہ مردم گپا تھا ملانی جماعت اسلامیہ مطلب ہے کہ جماعت اسلامیہ در سرپدان کے ریاست بھی ٹیم ہے او مذہب گوما بلوچارا کے سے مسئلہ نہیں چونکہ بلوچ مذہبی من کلا اوالہ بلوچ تحریکہ بلوچ اسٹرگلا بلوچ لیڈراں بلوچ پارٹیاں کیسے چھوڑے بندشے دنیا تا ہر چھوڑے مذہبی ہستے آئیے سر ہم نہ جاتا باندہ بلوچ بدھسٹ جوڑ بھی ہم بلوچر اعتراض نہیں آزاد بلوچستان ہے آزاد ہیں کیسے گوات تو سمندر ہے کیسے دریا ہے اما ویبزانی تا کیسے موج کتکاں اور ہمیں حق دومی مردمہ راستے آہنا مامی حق کستے ہو ہمیں نگاہ چارک بھی یہ نہیں کہ مذہبی ریسزم بلوچ تہا من کلا ماں نبتا نہ ماں نہیں ضرور مولانا مسئلہ بھی کہ جماعت اسلامیہ ضرور ایک اپا جنگ کے ماں ریاست ہے بی ٹیم ماں بلوچ تحریک دے میں رکاوٹ بوگے جوہدہ کنگایا بلے بلوچ کیسے منہ کاؤنٹر کنگے کیسے عملہ کان گوڑا آئیے عملہ رہا کیسے سبوتاش کنگے کاترہ کیسے ماں مختلف رنگ و روپاں ماں مردم را دیا مطلب بلوچ گواری شکلہ بلوچ براتی شکلہ بلوچ کیسے ملے مارا ملہنی ضرورت ہیں ماں بغیر ملہاں کیسے نکاونت نہ کنے بغیر ملہاں شاید مارا کسی قبر تہا بورت نہ کان بغیر ملہاں کیسے رمضان ہمارا کسی تراویہ وانت نہ کان بلے من کے کسان تا نود دعا کہ من تعمیر نو کال وانا گیا تھا کوئٹا گوڑا ماں ایچن میں شہباز ٹاؤن ایک لوگ گیا تھا گوڑا آو دا مغرب کے بو آو دا ملانی تواریت طالب ہر یک دروازہ گیا شن دروازہ جاتن کے طالب آہنا کسنگ ونڈے ٹپنے گونا دو سے کسانے کسنگ بچکتا نوک بروت آنی کسی لوگا کا دال جوڑ بیتا گوڑا یہ دال مانگتا گا ہمیں بلے چونہا ٹپنے جندہ میں یقینا او کسی ہے کسی دگا گوشت جوڑ کتا گوڑا مانگ کتا گا بلے علاقہ کے من رشتہ تھا واجاتا شادے لوگ ہم دیں پا دیما واجہ کیسے ایٹیم با تی آکری وحدہ تو گوشے کے مول مرادشن کہ گوڑا یک روچی ما ڈننا کے شتیں بے ناکوئی امیدہ کی امیدہ گوڑا رازق بکٹی ہمیں کی مخلوقات کگا لاتی سیاسی مردوں میں تا بابو تاج وی مخلوقات گوڑا امیدہ تا و شاد صاحبہ گا پیجا کہ گوشی کہ طالب ہر وقتا کے کہتے ہیں بلے منا یک مسئلہ یست ای واسطہ طالب سیدھا نوا یہ مختلف لوگانی کیسے نان آئی تہا کیسے ورق دیکھ بھی کسی دال کسی گوشت کسی سبزی پدا ایشن کہ ادا کسی حلال کمائیاں کسی حرام کمائیاں اور ایک آترہ کیسے ملہ را عظم نبا ملہ زیادہ کیسے حرام میں نہیں مراواں بلے چونکہ ملہ ورگاں زوراں ایٹی من اگوشن کیسے پلانی حرام ہیں پلانی ورگ حلال ہیں بلے بات بلاتی جا گیا کیسے ما وطی تنکا چے کمائن تکی چیزیں وریں گوڑا مولا وشن یارام ہے تو مولا اشن کے بلوچ جہد اوالہ کیسے اسلام آرہ مولا ضرور آرام گوشی کے بلوچ جہد اسائیں یا بلوچ سیکولریں یا ایرہ گو مذہب گو ما شن بندشیں نہیں ضرور اسلام مولا پاکستانی اسلام اس سازشہ ضرور کم بلوچ کلاپا کہ شاید آن بلوچ اسٹرگل آ رہا چرا آئی آ رہا بلوچ نماز گو میں چھوڑیں طور سے نہیں بلوچ نماز کان بلوچ زگر کان بلوچ کیسے چرچا رو مندرہ رو بوتی پوجا کان یا نانی مندرہ کیسے ہوتی عیدگاہ جوڑ کان یا نماز جا جوڑ کان آئی آ رہا مسئلہ نہیں آئی آ رہا مسئلہ ایشن کہ تی اسٹرگل گو ما تی جہد گو ما تی جہدہ کیسے آئی آ رہا پونزہ رسین تا تئی جوہدہ یارا کیسے گڈی سیم سران کیسے مرچی سرکتا تئی مرچی جوہدے بدولتیں کہ ریاست ہے کیسے گوٹھنا امیر انگا جہلنا دنیا دیما یارا کچکو لے گونا پینڈگائیں مروچی ہم کیسے آئیارا آئی ایم ایف سپورٹ مکان آئیارا ویسٹ کیسے مطلب امریکہ گوشے کے پدا کیسے آئی ایم ایف آئیارا زردان اگر باندھا کیسے امریکہ یا ای مخلوقات گوشی کے جی آئی ایم ایف آئیارا زر مدے
मना न लगी कि असी पाकिस्तान सर्वाइव का पाकिस्तान ज़ारिन तई वसाइल ज़ूरी बा का तई तहरीक के असी काउंटर करने खातिर तई तहरीक के असी काउंटर भी गुड़ा आंती रिसोर्सेस ज़ूरी यूटिलाइज का दुनिया था तई रिसोर्सेस ज़ूरी के असी बहा का ओ तई रिसोर्सेस के असी ज़ूरी दुनिया गोवा के असी इंदी अरंग एग्रीमेंट गुशे मतलब खनते ओ कनगा इंती मर्ची अमी मखलूकात के पार्लिमेंट निश्ता ही हम के असी आवारा मतलब ज़ाहिरा हमें गुशन के जी मारा गुशक नबता या कैसे मतलब ब्लैक मेलिंग ये चीज कैसे इंतहा रस्तगा और रियासत हमें मर्दम के रियासत पार्लिमेंट नश्तगा मन सरपद नबा के शनम पार्लिमेंटेरियन बहुशा मा ईशाना हम कैसे बलूचा ये हम कैसे रियासती हम मशीनरी रास्ती अलग काराम और रियासत है कैसे एज ए टूल्स शन इस्तेमाल करना है और ये हमारे टूल्स हैं कि वत इस्तेमाल होगा तैयार हैं ठीक है हमारे रिमोट कंट्रोल मर्ची हमारे कैसे मशीन दुनिया था पेश कारवाश वित्ता गुड़ मर्दम या कैसे गाड़ी जोरता आप ही जोरता गाड़ी सोचता गा मर्ची वाले दुनिया था तो अर्जा के ब्रो गाड़ी पार्क का मशीन वक्त कहते हैं कैसे थी गाड़ी शूदी साफ का कैसे डरना कशी या पोचे मिसाल बुजुर्ग कैसे शोधगा पथ कैसे ड्राई करते कैसे तरह दंते भले ये मशीनरी की रियासत इस्तेमाल करने ये अमीर की मशीना ये जदीद है कि मशीना ऑटोमेटिक मशीना ये इलेक्ट्रॉनिक कैसे आप दूरा वत वाश करना वत ड्राई करना कैसे कशन तरह देते मतलब रियासत छना मगुशी हम आरुचि कैसे अख्तर गुशगा गुड़ा मन पार्लिमेंट सियासत मकना गुड़ा मन ये जागा एलब विधियां कैसे बांधा देगरीबे तो बांधा कैसे आइयरा कतरा इशिंग के बांधा शायद शपीक कहते या दोहमी सेमी कहते गुड़ा ए दल्लारी यारा ए कैसे रियासती गुमाश्ता गिरी यारा कैसे वत पर्चा कबूल मकना गुड़ा नू कैसे मसला एदा जरूर पेश कहते हैं कि गुड़ा बलोच जोहदकार बलोच के रियासत दिमाग कैसे रंगा उछता था रियासत कैसे ये गुड्डी सीम तरह रसिंदा एदा जरूर कैसे एक ट्राइबल खाना जंगी गुशे या कैसे एक जंगे बलोचिस्तान तहा गुशे आ जरूर पैदा भी ये वास्ता पैदा भी के तो ए मखलूका तारा सुरेंद शायद बलोच मुसल्ला जोहदकार एक इस शायद सुरेंद का नया शाना कुछ के मोलो मुराद के खदे वक्त कैसे शरदार है वक्त कैसे शर परजूर कने ये जामे वड़ा कैसे परजूर में भी वीडियो गेम बेकन तो मिलिंदी बेतरक की मतलब ए रंगा नहीं इश्ये सरा कैसे तो चरंगा खामोशी इख्तियार कने तरा दोरसी चीजानी सरा वती कैसे चमशांक देगी तई खिलाफा कैसे गवर्नमेंट एग्जाइल जोड़ बुता बगर कैसे तई बलोच है बगर आइए कैसे रजामंदिया जोड़ बुता आइए सरा हम कैसे लीडरशिप होती चमशांका बेदाम आइए सरा लीडरशिप होती गप्पा बेजा हमें बलोच मर्ची कैसे पार्लिमेंटेरियन या निश्तगम पार्लिमेंट तहा बलोच साइल वसाइल बाकनगा और 2 महीने में बलोच साइल वसाइल रखने गप्पा जनगा उड़ा बलोच जोहदारा रखने गा के हमें जोहदकार उड़ा आना मरुची इशाना कैसे अमा साथ गुट्टा देगी बाजाराने तहा आरगियां गिरे नेगी अगा यक जंगी पीदा बी 2004 दे वड़ा कैसे मंशियात पुरुष गुशे या ड्रग्स माफिया गुशे आयनी खिलाफा वित्ता गुड़ा एक जक अंची अमली मन सरपदबा की अमल जरूरी है कैसे पार्लिमेंटेरियन खिलाफा भी डॉक्टर मालिक के खिलाफा भी या ये पार्टी है या कैसे बीएनपी मेंगल है दोइनानी रोला चारे मन सरपदबा ये दोइनानी रोल शफीक मेंगला चे छत्र रोली पे लेकर नया बस कैसे नाम पर के यकने में शफीक मेंगल है यकने में अख्तर मेंगल है ठीक है मेंगल वो दो हस्ता ठीक है भले के रोल एजेंट कही है कहे कुजा रोला पे करना है इधर किरदार किसने चारक भी बलूचता बलूच कैसे अमलन चारक के अमल क्या करना गाए बोला ये मर्दम बलूचे अमलारा कैसे सबोताश करना गाया बलूचे अमले धीमा के रिकावट बोगा मन सर पद्मा ये वक्त बलूच वास्ता अहमी वक्त है चेक तो गेंदगा रियासत कैसे ऑलरेडी हमारे रियासत के तीसरा काबिज है हमारे रियासत कैसे गुमाश्ता रियासत जंत कैसे कोलेप्स से नहीं मरा होगा है तो ये मर्दुमाना कैसे बांधा कोलेप्स बोगा चिपा तो खेले कैसे तई सारा डगारे तहा ये मिनंदा तई खिलाफ एक साजिशी बेकना एदा की साजिशी बेकना ये मरुशी कैसे बांधा बलूचिस्तान आजाद बीबी ये जरूर कैसे निंदा में चाइना गुमा साजोबाजी करना या ईरान गुमा कैसे दोमी दुश्मन गुमा साजोबाजी करना मतलब एदा माँ एक कतन ही गप्पा न जाने कि आम बलूचिस्तान या ए बलूचिस्तान
बलूच कैसे बलूच सरडगार कैसे गप्पाएं अमा जागा के बलूच श्वानगा कैसे बांसरी यानी तवार शुता आ जगह जागा जंद हम बलूचिस्तान है माँ बलूचिस्तान आ कैसे ईरानी बलूचिस्तान गुशक मन सरपद में एक जुर्म में वास्ता जुर्म में के ईरान कुजा चेत माँ के बलूचिस्तान गुशे पाकिस्तानी बलूचिस्तान परचा गुशे ना बलूचिस्तान ईरान है ना बलूचिस्तान पाकिस्तान है ना कि ईरान कैसे बलूचिस्तान अफगानिस्तान है या अफगानिस्तान तहा कैसे बलूचिस्तान बलूच जमीन है आई इस तरह हम बलूच लीडरशिप होती कैसे चमशा का बिदाम आवदा कैसे बलूच नेंदो का आवदा कैसे बलूचिस्तान सरा या बलूच सरा एक मजहबी एक जबरी एक तशद्दुदी मबी आवदा कैसे दोमी मखलूकाते वड़ा कैसे बलूच कोड़ा जनक मबा आवदा कैसे बलूच लीडरशिप आवद आई चमशा ची आवदा आयानी गुमा कैसे चरंग तो कंप्रोमाइज करे आयानी गुमा कैसे वती कैसे आ बलूचरा चरंग रखी ने ये जरूरी टाइम मत का ठीक है ना माँ कैसे यदा टाइम आना वेस्ट कनक मन सरपदमा एक मर्दम स्पेस जहाँ जस्ट वेस्टिंग टाइम यू नो टाइम इज मनी कीप योर टाइम इट्स मीन यू सेविंग मनी भले यदा मर्दम खाया कि जस्ट वेस्ट टाइम करना और टाइम वेस्ट करना मना याद है कि मैं स्टूडेंट था मैं एक टीचर या यकरन दिवस तक कि ये मिसाल ही दाते कि मुझे देगरंगी मिसाल ही बोले दयान ने मनी केला एमबी गुआर मैचोरिंग गुआर सरपद भी एक चीजें किस दमेस या केशे मेस द केस या केशे के मैसेज है आई यार तो केस कना या केशे के तो मेस कने चीज आ रहा या कि मेस द केस है कि केस द मेस तो हर वक्त होती चीज आ रहा जो ये बड़ा मकान क्या मैं टाइम आ रहा मेस मकान टाइम है घूमा कैसे हर चीज है एक टाइमिंग ही भी मरुशी कैसे एक फुटबॉल रही कैसे ग्राउंड तहा मौजूद है आइए हमारा टाइमिंग इस तरह पास देख भी आइए पूछता थे खिलाड़ी में थे हमारा टाइमिंग इस तरह शूटर भी जहाँ जरूर गोल भी अगर टाइमिंग आ कैसे मैच बेकांग गुड़ा कैसे आइए हमारा के अदब पे अदब पूरा कुछ ना काम भले बलूच अदब कैसे अनुवाद का आइए सर टाइमिंग बलूच अहम चीज आई वैसे टाइमिंग है अगर बलूच होती टाइमिंग इस तरह चीजा ना मका अगर मरूची बलूच कैसे सरपत बीबी के मन पार्लियामेंटेरियन ना कैसे मर्ची बर्दाश्त बेकना यही पार्लियामेंटेरियन नेमा कैसे खाना जंगी नेमा मरुआ ये पार्लियामेंटेरियन बांधा कैसे तीसरा मुसल्लत बांधा कैसे तई गुमा तई खिलाफ तो आजाद रियासत जोड़ बेका तई खिलाफ एक बलाएं पंदले साजा ये अमी मर्दमा के आदत कुता कैसे शनि दफा में ओन के लग गया वती वाइट कॉलरी है वती कैसे पोचो पोशाक है वती कैसे 20 सी गाड़ी वीगो कशा गो आयानी कैसे चल पंजा कैसे गनमैन जोड़ कनक वो आया ना कैसे रूसी साख्ता कैसे या को दो कलाशन बंदा गो पाकिस्तानी तर्ज फौजी कैसे एक जाटा ही गुट्टा बंदा तो ये कल्चर था ये कल्चर रोदोम देगा अगर ये कल्चर धारक में भी ये कल्चर कैसे कौमी तहरीक दिमा और आओ के वहदत बलोच जोहत दिमाग बलूचिस्तान आजादी दिमा रखावटे और बांदा कैसे उतर एज ए कबायली चीफ ट्राइबल चीफ एज ए पार्टी कैसे ये रवा दोमी कैसे दुश्मन गुमा हर वड़ी साजोबाजी भी आई सर कना मन चीजा महसूस कनागा जहां तक मनी मारिश थे मन सरपद नवा कि बलूचिस्तान अगर आजाद बीबी या यूनाइटेड अरब एमिरेट से वड़ा कैसे शारजा टैक्सी और कैसे इमारात टैक्सी अलग बेबाओ आई मेट्रो अलग बीबी आई तरह जरूर आई तरह हम आजादी चिपद या कैसे मर्दम सोच बेकना चरंगा चीजा टाइना और दो भी इशें के आजादी अच्छे सारी तई करा दुनिया करा अच्छे हस्ते के तो दुनिया रा पेश करना गाए तो चोनी रियासतें लौट गाए तो सिक्युलर रियासतें गुशा गाए तो आ रियासत सर ड्राफ्ट दुनिया दिमा तो पेश को था बांदा अमेरिका रा तो गुशा के जी मन एज ए सिक्युलर रियासती स्टेट जोड़ करना गाए हम बलूचिस्तान आंशी ठीक है मना एतराज नहीं मन तरह कैसे कुमक करना भले तो आइए चरंगा कैसे मुतमैन करना गाए लीडरशिप आइए मुतमैन कुता मतलब गप पैदा कैसे माँ अमूमन कैसे कहा चीजा गप जाने वती नजूरियां चीर दें दोमी कैसे नजूरियां जाहिर करें नजूरी इशे के मैं कोल्लानी नजूरी हस्ता नजूरी इशे के कौमी नजूरिया ने कशे खातरा गुड़ा आवदे कैसे इंटेलेक्चुअल कैसे किरदार अदा करा भले इशे के तई तहरीकन ता तई इंटेलेक्चुअल आना कैसे कयार सलाह मशवरा करा गुत्ता वजह कैसे इंटेलेक्चुअल आ तो आरता के जी माँ अलांग से नहीं मारा हुए कि तो शामा मद मरी नहीं मा तो कॉन्ट्रैक्ट कुदा कि तो या कलान से नहीं मारा होगा लेकिन
तई कैसे तो अगर सरपंच में बांधा में चीज़ां तई इतना करना तो इंटेलेक्चुअल ने को मसाला मशवरा चाहिए खुजा रंगा तो चीज़ां ना कैसे मशवरा करना गलूटे तो ए रंगे कुछ के मोलो मुराद है कि बांधा ए रंगी चीज़ी में भी दुनिया तहा कैसे अमेरिका ही गप्पा होगा अगर बांधा पाकिस्तान कोलैप्स भी अमेरिका उसी पादम बिदारी बड़ा कैसे तरह चाइना ने में पात्रा पे कैसे जरूर महसूस भी और दोमी ने में कैसे ईरान ने में ईरान हम कैसे गुशी के यक इस मना ऑलरेडी कैसे ची कब्जा है तो कोरे कैसे मंगेफ्ता दोमिया कैसे कब्जा करना के ये मर्दों पर बांधा कैसे मना पूजा रसे नाम भले ऐसे के जोहदारा मजीद कैसे मन सरपदमा जो के संगठन ये के जोध मिता संगठन के कुर्बानी अमीर अंगा दाता और अमा कैसा सा कैसे संगठन ये जोध देता कुर्बानी दाता मनी केला बलूच एज जंग ता ये कैसा सा कुर्बानी न दाता और ये जंग कैसे बलूचे बाकी जंगानी ये हवाला तो कंपेयर बेकने मनी केले बलूच या के स्ट्रांग जंग है बलूच कैसे मर्ची सोशल मीडिया ता जंगाएं बलूच कैसे वती वरना कैसे आईटी ता कैसे निश्तगा और मर्ची कैसे बलूच मुख्तलिफ चीज़ इस्तेमाल करना गाएं और बलूच वती कैसे मैसेज ट्यूटर जरिया कैसे कन्वे करना गाएं दुनिया था तो गुशगा मतलब ऐसे कि लीडरशिप पर इसी तरह जरूर जिंदगी चमशाक देगी और बलोच एक अलायंस के नहीं ऑलरेडी रहो गाएं और बलोच कैसे वती चमशाक का जरूर वती कैसे इंटेलेक्चुअल नेमा बेदा वती अदीबाना कैसे किनारा मगा वती कैसे दानश्वराना जरूर ब्यारी वती कैसे हम अलायंस से सपायता मिनंदारी नहीं कि ये मर्दों किरदार अदा करना और ये मर्दों कैसे तरह हम दानिशें या कि इल्मी कैसे तजवीज़ दया तरह कैसे एक इल्मी कैसे हम गुशे मुल्क के अगों तो लेस बेबे तई करा कैसे दुनिया है द्राई कैसे हम कुवत बेबा आया नहीं कैसे आरोडे टेक्नोलॉजी है तई करा भी मरूची कैसे मतलब यूनाइटेड अरब एमिरेट्स से चो आजाद मिता दुनिया सरपत भाई आया कैसे कदी होती आजादी जोहद नक्ता के मैं आजाद बेबा आजाद है मर्ची नश्ता इन दरमियान अलायंस से हस्ते भले दुनिया कैसे छत्रे रडार कैसे मर्ची अमेरिका बड़ी मुल्क रोड सर न लगे था भले आवदा कैसे तई स्पीड गाड़ी 101 अभी भी तरह कैसे यकमी किलोमीटर सारी है कैसे कैच का के दोमी कैमरा सेमी कैमरा दरमियाना के कुछ स्पीड फासला तो वस्त के भले मरूची कैसे दुनिया तई टेक्नोलॉजी देके मुल्क इस्तेमाल न होगा भले तरारा कैसे वती वास्ता अमीर अंगा तैयार बोगे कि तई जो देता डॉक्टर गोना तई जो देता है इंजीनियर गोना तई जो देता है कैसे वकील गोना तई जो देता है कैसे हर मकतबे फिक्री मर्दम गोना तई जो देता है कैसे दानिश्वर गोना तई जो देता है कैसे तई जो देता शायर लिख गा तई जो देता गुलकारा कैसे गुश्ता बड़ा मन सरपदमा ये जोहदारा कैसे दीमा बरगता दोस्तानी कंट्रीब्यूशन हस्ते बड़ा दोस्तानी कंट्रीब्यूशन हस्ते बड़ा दोस्ताना बादेशं के अमा वड़ा कैसे गिशेन कनक बीबी और आरक बीबी नंदारे नक बीबी दोस्तानी कैसे सलाह मशवरा जूरक बीबी ये नहीं कि बांदा बलूचिस्तान हम आजाद करें या बलूचिस्तान आजाद बीबी पदा कैसे हम वस्तगें कैसे गप्पे पता जनगा के कम रिपीट करें गप्पा के फलाना खान फलाना सरदार फलाना नवाब फलाना कहते हैं इधर हमारा गरीब पुस्तक कहते हैं कि आ मेरिट बुनियादा कैसे चीज बनते हैं इधर ये चीज न बन के कसी है कैसे सोरसानी सर कसी है कैसे रंगे सर कसी मरूशी कैसे बलूचिस्तान है जोहदे कैसे कनगा खस कसी कैसे रंगे सर कनगा नहीं अमा कैसे जोहदारा महसूस कनगा बलूचे अमा मारिश कैसे बलूच सरडगार कैसे अमा मारिशते बलूचे अमा सरडगार मारिशते यक्की दोमी युगमा मानेंदो की मर्ची यक्की दोमी युगमा बंदो के गोके मनी तालुक चदगे इलाके हैं दोमी तालुक चदगे इलाके हैं सेमी तालुक चदगे इलाके हैं यक ग्वारी यक माती कैसे यक अंचे जागे निश्ता के आई इलाका मर्ची छपे दो बजे मर्ची मन यक जागे निश्ता का गाड़ी पार्क होता है मायने से भले मन ये वास्ता गप्पा है कि मम दर्द है मैं तकलीफ में खुलना नहीं यक के अगर हमारे सरपद में कि मैं तकलीफ जुदाएं मैं गम जुदाएं और गुड़ा इसी मतलब इसी के मावार कथन नहीं गुड़ा मावती जोदारा दामों ने अमा कैसे रेख समझ गाएं और सिर्फ चंडा गाएं कि हम दामों ने रेख का दूर कन गाएं गुड़ा दामों ने रेख के दूर कनक मनी क्या मैं स्ट्रगल थावा अंदा अगर हमारे सरपद बेवें के जामक में गए दे में गए सरडगार में गए इसी वास्ता कैसे मारा कोल्ला ना पॉजिटिवली सोच कनेगी अगर मैं जोहदे दीमा कैसे रिकावटें तो पैराशूट सर कैसे कैसे जंप का गुड़ा आइए दारा का मालूम है
اذا سنگتان کیسے مختلف اسپیس انتہا گب جاتا مردمان داشتا بلے لاتے مردم کیسے اما بلا ایشوز آنا چیز کا مطلب بانو کریم ہے کیسے ایشوز آ رہا کیسے سوشل میڈیا کے میں دوبارہ مطلب تو زی ہم کیسے ہوڑے من گڑتے ہیں کیسے ہوتی ایک اسٹیٹمنٹ داتا یک فیک اسٹیٹمنٹ داتا کہ بلوچستان فلڈ بتا آئی ہے کسی میں ریلیف دے گا کچھ مخلوقات تو داتا مطلب تو یہ رنگ کیسے گیم ہے کیسے تی بلوچ خلافہ بھگائیں آؤ دا اگر دو مردم نہ اگر تو پنجا مردم رشتہ پنجا مردم زین سب نہیں کنا گائیں مطلب مرچی ہمیں زی مرچی کی مولا ہستا موتی علاقہ مثالہ دیا آؤ دا مولا لاتی علاقہ کیسے آؤ دا لینڈ مافیا نبتا ڈرگز مافیا نبتا آؤ دا مولان شکلہ کیسے ریاستہ دیتے سکواڈ جوڑ کتا مطلب پسنی وڑی علاقہ گونڈی علاقہ آؤ دا کیسے پنجاب یا کیسے پشاور دومی علاقہ گونڈو آرا گو یک بلائیں مدرسہ جوڑ کنا گو پتہ علاقہ آرا یک کوئی علاقے نے میں برا گو آؤ دا یک باؤنڈری جوڑ کنا گو آؤ دا روچا کیسے نشانہ بازی کنا گو مشق کنا گو ایچی ہم تئی تحریک خلافہ کیسے آرتگاں تئی تحریک آرا کیسے اسلام نام سر کاؤنٹر کنا گیا کیسے جو دی بودتا بلے بلوچہ اسلام آرا کاؤنٹر کرنے کے کدی کوشش نکتا بلوچہ کدی نگوشتا کیسے یہ مخلوقات کیسے نماز کسی کہاں کسی مکان بلے آئیے گوشتا کہ بلوچ کافر ہیں بلوچ ہمارا جانگی ہیں بلوچ ہمارا کشگی ہیں بلوچ جوہد کنگائیں بلوچ کیسے حافظ کیسے جوہد دیتا ہے شہید بودتا بلوچ جوہد کارا کدی نگوشتا کہ تو حافظی میں جوہد اوار مبود بلوچستان جوہد دیتا ہے کیسے عبدہ مارچ مثال ہے ہندو ماتوار میں شہید نہ بودتا ہندو برات شہید نہ بودتا بلوچ جوہد دیتا ہے نہ ہندو است نہ کرسچن است نہ عیسائی است نہ بودھست است اچ نہیں سے آنکہ بلوچ گڑا آئیر ہر وڑی مذہب اجازت ہستے ہیں اگر نوکیں دگے مذہب جوڑ کا آئیر ہم یا کستے کہ دگے مذہب جوڑ کت کا اور دگے مذہب یہ منو گر بھی مارا کسر اعتراض نہیں اور نہ بھی اور باید شک میں بھی جی گب باز بودتا منتوار دیکھے سنگتانا موقع بھی دیئے منی مسئلہ شک پوڑا میں گب جانا بلکہ شاید باز گب جانا چو سمین آتے بڑا بخشے سنگت سمین آرت شما کرا نشتا شما وشی آباز گب جانا بڑا پدا آتا یا برا بڑا منظن چون زوری ما یک خبری نوٹ کرنا گئے تو سنگت سمی ساری ازانے مذہب کم متوشد دیگا نوکی نے جوڑ پکنا بلے خیر دیوان جوانت سنگت تندرسینا کلات باہر زرتا مردم دیر نشتگا واحد دو بجے میں کر شپے کل سنگتانی منتوار کہ دیوانات باہر زو ہوتی لیکا ویال درشان کرتا من چامیدہ شما سنگت سمی جوانی رنگی ہوتی آورانا ایر کرتا درس سنگت کے موجود بودگا ہر یکی ہوتی آیال لیکا بودگا جی سنگت سمی جی شورش چند سامی نات میں گا پانچ گناہ دلانا کم آئی گا پانچ دلانا کنیں میں چونہا یک دومی گمہ روحانی کنیکشن ہی ہستے ہیں دومی ایشن کی تحریک تا کرتے ہیں ہم نبی جی آئی رما گوشت کنیں کہ میں پیریں پولو گوشت کنیں ورنہ ہی پمش ورنہ ہی نہیں ورنہ ہی تو میں سمجھیا ہر شما گوڑا وقت موت چھے سنگتی آگی ہستے ہیں آگوڑا شما وزانی ما سرپندہ بودتا گبرا لیشن کہ دگا دیوانی ما شما پدا دو چار کپیں بلوچ و بلوچستان سرا یا ظلم و زوراکیانی سرا پدا لیوال کنے انو شما کل سنگتانی بازین یہ روچ وشبات بازین یہ شپ وشبات منی ہم شپ